Şeytanlığı dاره رقم میگه شایدم. میدونی که جلوی ما میدونی şeytanlığı رقم میگه همه شما دیگه جلوی ما مکسر شده şeytanlığı ما اکایل هونجا سلام علیکم خوش آمد جان اکایل هون خوش آمد اکایل این اکایل هونجا یک اکایل شده خوش آمد اکایل هونجا سوده خوش شده سلامتی و سوده جان اما خوبه انشالله میدونی شده اما میگیم میدونی شده پلنگا میدونی رقم میگه شده اکایل میدونی رقم چه میگه مولد سر بکنی اکایل میدونی رقم میگه مولد سر بکنی شده نه او هم اکسر شده شده پلنگا هم اکسر شده زنده و اکایل داریم جاییم خبره از کلیخ بتونیم اکایل هم اکسر شده اکایل زنده و شده نه می جنگیم شده پلنگا می جنگیم میدونی شده پلنگا رقم میگه اکایل میدونی شده پلنگا رقم میگه مولد سر بکنی او میدونی شده نه میدونی اکایل رقم میگه مولد سر کنیم هم اکسر شده پلنگا زنده و سر برنده خانه آباد باشیم توی در این خانه مبارک میگه نمیدونم شده اما اکای ایلهان جان شده 500 پاوند رفتیم 500 اکای جان شما اکای جان میریم هم اکسر شما آمده جانانه بها شده سکای می آی گل گلانه اکای جان میدون رقم میگه شده اکای سینی آمد اکای سینی سینی اکای می شده میریم هم اکسر شما شده نه هم اکسر شما دی اکای رومان 03 اکای می 3 میریم رومان 03 اکای می 3 اکای رومان 03 شما اکای Dobro požalovat, brat moj. Čo ti, brat moj, gdje ti, brat moj?
הכדור מדור של פלנגו. İyi Rumiz bir daha. Akel sayı şükür okuşamadı. Akel Rumiz okuşamadı. Akel sayı şükür okuşamadı. Akel medar rakam geçiyor Palago. Akel sayı şabuz kamusaydı şu an. Akel sayı da kamusaydı şabuzdu şoma akel şeyden. Akel sayı şoma değil. Akel sayı khali nivai kartinkat alish kan safai mo dadgah بود. شو akel sayı صدیق خوش şeyden. سلامتی رو صدا کن. میدونی خیلی رقم میگیره شده پلنگو رقم میگیره. Ama kısa şoma geçiyor Palago. İsim dobro pejal davat. Lettin salam aleyküm hoşuma daka. Lettin sözü kubaka salamati olsun senin yamanas. Как ты, брат мой, чё ты, брат мой, где ты пропал, где брат мой? Benim akar oyuncu rakipte kadar mı geçiyor, paranı rakam ilgili. Aa, iyi ki hadi bir şey söylemeye akar. Bakın formuşken bir vakit neyse. میگن الان نیم ساعت خوب به اگه اون وقت نون خوب میرم بخدم اکو میدونم رقم میگه شوی پلنگو رقم میگیریم بوده سر کنی شنیده دانا دانا عشقی من میدیم دلش اکدون رقم خوره شوی پلنگ میدونم رقم میگه شنیده شنیده میدونم رقم میگه اکدون رقم میگه شوی پلنگو میدونم رقم میگه شوی پلنگو میدونم رقم میگیریم چه اکلیتی نکنی شنیده اکلیتی چه برای چی پشمشم اکو میدونم رقم میگه شوی پلنگو چی با پشمش اکلیتی اکو میدونم رقم میگه شنیده Aha. Nee, nee, maar ga ik wel akkoord doen.
Mini magazine. ما بيعقل ما نمو. أنا لتشينك من كورة مكنو. أكو مدر رقم جن شيء بالانگو أكادر مدر رقم جريم. يو تاي جنو قام وقت مخ جنو فكر لتشين خو قاردرو. ينمو خو درو مخدو كأكل. أكادر ما شيء بالانگو مدر رقم جن بودا سرچ کنیم. مدریم أكو مدریم. بخدا نه حافظ نه گونش کنیم وقت. گفت یا هم من نه حافظ نه چه مکی تیش نگم وقت داره دست بخویا. تمام یا نه کاری نکن. تکی. أكو مدري شيء بالانگو مدر رقم جن أكادر ما. ينمو خو درو. أكادر مدر شيء بالانگو. مدریم رقم جريم. شيء بالانگو مدر رقم جريم. رقمو پستان أكادر ما. أكو مدر رقم جن شيء بالانگو. زنده وعبود خون عبود بشین مدریم أكادر رقم جريم. موجب سار بکنیم. پابلو سلام علیکم خوشم أكادر. 4 hafta که پابلو تبی گام دکمری. 4 hafta که پابلو. أكادر پابلو پارتنرشنا ندارش. گام دکه پابلو گاوی شده. ولی أكادر مدریم دارش شيء بالانگو. رقمو خلاه من شيء بالانگو میگیم رقم که موضوع سر بکنیم. أكادر روز رقم میشه پر نمیشه نه. أكادر روز رقم میشه پر نمیشه. نه مکسر شده که جنوب ها مکسر شده زندان و سربلند خانه بود باشیم. میدونیم دارش. رقمی 265 خورده شد پناهنده رقمی 265. رقمی 265 خورده. Окей, Джамшидон, салам алейкум, хуш омад ака. Как ты, брат мой, чё ты, брат мой, где ты, брат мой, добро пожаловать, брат мой, медалиш. Омад ака пурда машина, медалиш. Ака, аҷао, салом алейкум, хуш омад ака. Ака ҳам аксарашон рақам мегӯянд 265 хӯрда шед, ана 265. Ман на ака Ҷамшид хуб касем бахудо. Ва ака Ҷамшид хуб мешкаки. Ака Ҷамшид рақами 2. Мерим, ака Ҷамшид рақами 2. Ака Ромиз чанд со'м? Ака Ромиз пули намояд шуена. Ака Ромиз. Ака Раҷаб хуш омад ака.
olmayabilir şu kadar bir şuna. Kudriz beduyum. Akor raqami 65 raqami 65 akor raqami 65 akar rustam raqami 6 میگم بگیرم akar rustam raqami 6 akarım da raqam 5 ya kızım 5 6 گیرید akar rustam partuşena akor raqami 5 خورم akar ya akar karta bana mı gördün akar kadar mahmudlu şeyler İnanın rakının servisini setaya şaşar. Valla akar numara da nuh servisini setaya şaşar. Karta ezber olur bana mı gördün. Ve gel deme partuşena benim de alışık. karta devam et akaz beni tuğla akar. میدونی چه پلنگو میدونی خیلی پلنگو خوله اکه روستان خونازه رکتن کشیده جانم با پیش میگیم بریم پرده علمک نموشه شو اینجا طوری که چی سر آواز نکنه یعنی تمام بلد جنبیشی شستگی بود سرخی وقتی میگم نیم ساعت خوابه گوش جو افتاده اکه روستان hazır bakın partiyaya اکه جانجون bir partiyayım پنجه شنگی یک رو خواهیم تودان شدن شپرنگو تودان شدن بریم اینم بچه da پافتیم میدونم ذکرای بریم اکه سرش میکنیم شپرنگو سرش میکنیم اون اکه از سرش میکنیم بریم اکه دونیم هم اکسار شده زنده باشید اکه شپرنگو اکه ایلهون رقم یک شینا 500 پارت اکلیون 400 دیگر اون کارتا تا بوزی بدوره اکه روستان رقم 6 اکه 1000 پارتی وقتی من که بری اکه هم اکسار شده شپرنگو هم اکسار شده زنده و سرگران باشین خانه آباد باشین اکه روستان 1000 پارتی نهصد کارتا تا بوزی شینا برین دارش بنو کی میفهم اکه بنو محمودلو اکه رومیز رقمی 3 اکه رومیز رقمی 3 400 گرم کارتا تا بوزی برین دارش اکه پاور رقمی 4 رقمی ها اکه bana 400 پاور sayılarına derliş. Ekke Camşehir raqami 200 görmek derliş. Ekke raqamgi باشه مرحمه رقمی 5 خوله گذر سر میکشه اینا. اکه رقمگی باشه مرحمه رقمی 3 خوله برین درلش کرد. هم اکثر شوشه پالان رقمی 5 موتور خوله گذر سر میکشه. اکه رقمگی باشه مرحمه رقمی 5 خوله گذر سر میکشه پالانگو اکه باید تو سوال بکن تو رقمه باید رقم میکشه. من دست کنم تو گرم شاکی. اکه روستان مشکل پیش میکشه نه. خیلی بخشو گفتم بگه نه خوب شده. اکه رقم 5 خوله اکه رقمگی باشه مرحمه رقم 5
حالا رفت شما که تو در کدن برای شیطان رفته اما در بود دوری رفت کدن و رفتن پایمون خوده اکو رفتنگی باش رفتن میاد میری اوش شانده در طول بوده به و کدن و همون در بود دوری همون در پیشتری کدن میده اوش شاخه میره درسی اکو رفتنگی باشم و همون رفتن پایمون خوده اکو جمع شما شیده هم اکثر شما کدن زنده و سابران خانه بود بین تو در این خانه مبارک شما گیره درسی زنده و سکه جمع شد میره خیلی می جنگی شیطان درسی همون در بود دوری همون در پیشتری زنده و سابران خانه بود بشید او میگه میشه پایان او میگه زنده باشه اکو شما همه رقم پنجاه بتشه پایان اکو شما همه رقم پنجاه بتشه یک نشون داره رقم یک بریم اکای همه یک تو بشه که اصلاح رو بخواه گردیم بریم اول دستش رو دارم شاکی یا بلگو اخوان تا خانم اکای همه رقم یک چهارصد اکای دوستان رقم شاید نهصد اکای رامیز رقم سه چهارصد اکای پابلو رقم چهار صد اکای جمشید رقم سه تو رقم اکای جمشید دو پنج اکای جمشید رقم دو پنج نامه تقریبا 200 روبل دیگر بریم هم اکثر شاید رقم رو بریم درسی اون مگه بریم رقم یک اکای جمشید دو پنج اختر رقم یک 20 رقم دو 20 رقم سه شدن 11 رقم چهار شدن 12 رقم پنج 20 رقم شش سه تا توز رقم هفت 10 سه تو دوشان رقم هفت میریم اکایی چی بود؟ اکای روزان او شاد دوستان رو پلاکه برم بریم درش اوشو چاکه یا آقا دسته تو نوع که حکومت بودم و خیلی کردم شاید اکسان رقم هفت میریم اکو هم اکسان کنید یا لایکی بدیم بریم درش یا لایکی زنده و سربرند خانه بودشه هم اکسان شاید کنم سوی دولو پجل و آشده سوی دولو شده او میگه میشه پایان میگه اکل اصلاح سینده سلام علیکم شما اکل اصلاح کنید دارم اکو هم اکثر کن رقم شب زد پالخه مردم ها که خود میدم رقمی ها دوستان پاکه دومین دار شکر شاید از اکو میتونه رقم خوری بشه به جنگه شد پاهنگو میرسه رقم خوری بشه به جنگه میریم اکل همجور شیپان 300 یه دستون هم دار کسی باقی شکنه میشه اکل روستان 900 داشت شیپان جرم 800 1700 1600 دیگر میرسه اکل رومی شیپان 300 دیگر میرسه اکل چون هم آموش اکل جمعش جا آموش می دارش هم اکثر شونه اکل هفت بسیار یک 10 دو 11 سه اکل سه بسیار چهار اکل چهار 31 5 اکل 5 20 شش اکل 6 20 اکل پابلو اوش اکل داشت اکل 14 اکل 5 هم در بوری هم در پیشهای شیپارانگو اکادمی و یالایکی بزنیم بریم درش شیپارانگو یالایکی بزنیم درش بولشو بشیم زنده و اکل اوش رو میگم کنن اکل روستان حق نظر و اوز میان فالیش کنن افید پیش بخواهد جو بریم اکل 14 اکل 5 هم در بوری هم در پیشهای زنده و سرگراند خانه آباد بشیم اون میگه نشه اون میگه دو پنج خود تمام اکل جمعشون پاکتاز بودن نشیدن بریم تلویزیون دیگه خود هم اکثر شده او شاکه میگه رقم 14 رقم 5 بریم اکادمی یالایکی بزنیم این داشتیم اکل اینجور شیپان 200 دیگه نشینم اکل روستانجور شیپان 1500 مکان اکل رومی شیپان 200 مکان اکل عجب رقم 47 اکل عجب اکل رومان تویید رقم 47 400 گرم اکل جمعه 800 پاور 600 گرم بریم اکو هم اکثر شده شیپان 400 رقم 5 رقم 5 22 رقم 6 10 رقم 7 22 رقم 1 شده 20 رقم 2 شیپان 10
رقم 3 رقم 3 3 کارول رقم 4 رقم 4 22 o şahsa kalı zuz am trikşe çi bu yani 14 رقم 5 o esede رقم 4 arkayı romiz o şahsa basit تکرار داری بره در شکل علکی بزنیم بره در شکل یا علکی بزنیم که بچه مدارم بره همون مگه بره شکل سه در رقم شو رفتیم درسید هم اکسک شده کردیم از دوست اون باشه بگیر دست دوست در پریشانی ها او در مگی همون مگه بره شده هم اکسک شده بریم اکه پلتفرم بیرو برو سو روشای بعد که نرمال نخیدونیم ما یا روشای بعد اکه نه درش هم اکسک شده سه بمیوشن دست با عمال وای رقم چورمه هم اکسک شده کردیم از زنده و سفرها موشن هم تمام رقم چور اکه هونجو شیپان 100 روبل میده اکه روتانجو شیپان 1400 نکا اکه رومی شیپان 700 نکا اکه روم پابلو 200 گرم نکا اکه جامشون 400 گرم نکا و دارش رقمی چو اکه پابلو رقمی چو 22 5 12 شده رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 جانم با پیش 10 رقمی 3 20 اکو بو رقمی 4 اون شد رقمی 5 جانم پیریو مو اوتومه فاخرین جانم لاو مهد حال لاو در رقم 10 بلینا چورا اون شهانگه میره مکدریم از زیندان سربالا موشه خانو بودوشه هم اکسف شد اکرمان هم تمورو یو که از اون وقت دو بود او اکه سینجو چه قدیم آدیشه نه شرکت پاکشه فلانجا هیچ اکه افتاد نه بگیم کار شده گشه نه بوده نه میشه ولی اکه سینجو رقم خالیش رقمتون بوده که پیدا میشه که شما اکسی رقم 14 رقم 5 هم ادا بوده فلانجا زنده سربالند خانواده شه هم اکه سینجو داده خالیش 14 رقم 5 شه نه هم اکسف شده برین دارش گوش هم ادا بوده شه نه arkadaşım düz arkadaş hazır saat çamlı yakala papası. Hadi mesela sakşıysa akay ilham o olmuyor ka. Akay Rustam hazır sesler geliyor ka. Akay onu şepa şaşsa diye. Pablo şaşsa diye. Akay cevapşe dışa diye. Mera kadını akay panç. Panç akay cevapşe diye. Biz şaş. Bisyak. Haft. Sete da. Yak. Bisede. De. Bis. Se. Bisyak. چور 11 هفت او شد رقم یک میریم اکو هم اکسک شد پانانگو زنده و سربالا میشه سیم دوبرو پجالوار سیم دوبرو پجالوار دیگه میره شده نه همه دا بور بوری همه ما دا پیشنهایی هم اکسک شده میریم اکلونی ما رقم 17 رقم یک میریم اکای سینی رقم یک بگیری یه اکای جامشه یک بودو تشیده پاجا پاسنی میریم اکای هونجو اکشن اکلیون هزار اما شیده که بودی که رقم زندان سربالند خانواده شه اول اکه سینجو جان کنم یک اکه جامشه اگه داخلتون کدا 5 متر کنم اکه جامشه رقم 5 میگیرم رقم یک حافظه رقم یک بریم تا اکه جامشه رقم یک داخله تا قبل اکه سینی شریفان رقم 5 نشه کنم اکه هونجو شو رقم اکه سینی رقم 5 بتون چه نه اکه سینی هیاقی رقم 5 که بتون سال دیگه دونم اکه رستم 1200 دیگه دونم اکه رومی شیبان 500 دیگه دونم پابلو 1600 1000 کارتو دا بوزی اکه جامشه رقم 5 ده او رقم یک ده او دونم اکه پابلو 1000 دونم کارتو دا بوزی اکه دارش رقم یک سویا ده 11 سه دا
4 داکای کاری شو کردیم اصلا 5 20 6 22 7 22 اکو bu rakami jak bu bizim karta hiç ne yaparken ilk karta gelirse inden durar. Verin. Ya da bunu kampı komşu şekilde durar bırak karta ku. Yine ne olur böyle. Ve rakam ya da rakam bir şey falan ama da bu oraya ama da peşleri. Ben daha şey söylemiş. Bir söylemiş şey yok. Rakam ya söylemiş şey yok. Bu karta ne olur? Biraz şey. Tamam hoşça. Ya güzel rakam bir rakam ha maksat şöyle şey falan go. Zindan sağlam da konu bol şey. Ben daha şey. O şarkı benim. Ha maksat şarkı no. Zindan sağlam da konu bol şey. Ya laki meze şey falan go ben daha şey. Akay sini şey falan 800 ona. Akay Ruslan şey falan 1100 ona. Akay Romi şey falan 400 ona. Akay Roma şey falan Pablo 800 ona. Akay Gamjiro şey falan 400 ona. Ben daha şey ha maksat şarkı benim rakam bir de. 11 رقم 3 بسیار رقم 4 20 رقم 5 22 رقم 6 رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 اکو bu رقم 5 oş çakayı sini akay sinici oş رقم 5 رقم 6 میره اکو علاکی مزشه falan iyi علاکی مزه داشت همون بود گوره همون پشتایی زینده و سربالند خانوار بشه او میگه میشه falan او میگه هر کی ما رو یاد از اون وقت اون دوست عمرش که دست دوست از پریشانی و در درماندگی او میگه میشه نه 15 رقم 6 میری اکای سینی شیپان 1300 اکای رستانجون شیپان 1000 اکای رومی شیپان 300 اکای پابلو 600 اکای جمشید شیپان 200 نه درچی هم اکثر شرکت رقم 6 میشه 20 رقم 7 شنار 20 رقم 1 شیپان گنجمون با پیش 11 رقم 2 22 رقم 3 11 رقم 4 شنار 20 رقم 5 شیپان 22 اکو مفترض بچه بغداد براش کیای اون اکو بغداد پیش کنید وقتی میخواد که جمشید اینا میرید وارا بده 300 شیپان گو براش رقم 2 رقم 5 300 برای کیو داره شیپان گو odamı benim aymarda metin ki budur şepalan go nere varaşta 300 şerina ku asla ki vadro marhama şepalan go akay jamşe raqam yakşam durarda akay roma raqam 3 şam durarda meri akay rumit akay anajon çora gav söyle şaka gav akay anajon şuna kajon hafta çora vara durmadan kajon akay Pablo hafta çora durarda akay rumit raqam 3 durarda akay jamşe raqam 1 durarda akay Rustam raqam 6 میگه akay Rustam نگه akay anajon metin akay Rustam raqam 6 davayı seferman میگه نه نگه akay anajon metin درشم اکثر شون seferman go دو نشونه رقم میگم من رستم akay جواب metin akay Rustam böyle keyif کنم ey ما boşa da akay anajon metin akay Rustam raqam 6 میگه şeyler de var ha böyle maksadın ha aksar şون seferman زنده و سربلند شما بودوشین او میگه میشه نه او میگه همه در بود بود همه در پیشتری زنده و سربلند اما عباد باشین توی دارید خانم باشه او میگه میریم رقم این دل نشانه رقم سه بره شینا اکای انحجان رقم 6 شایخه کنیم رقم پیشینا میریم اکای انحجان رقم 6 شایخه رقم میکنیم میریم ها اکثر شو کنیم او شاه 1800 درمون کدوم بدونم میریم دالشین رقم 7 4 اکای روما
اکر من رقم 7 4 اکر پابلو او میشه اکر رومیز شیپالانس او میشه اکر جمشید شیپالانس صد پارتول اکر انرژی رقم 6 میپارتونشون تمام هم اکساف شش شیپالانس زیده و سربلند خانواده شد بین همه تا بولبولی همه تا پیشروی تو میریم اکر انرژی میپارتون شیپالانس رقم 6 اکر انرژی اکر انرژی رقم 6 میپارتون میکنیم تا داره اکر انرژی پارت شده اکر انرژی 300 پارتای اکر انرژی اون اکر همه اکر انرژی اون اکر میام اومد میریم خمیسه 12 چهار روز برام دوش اکر 30 5 20 6 20 اکر انرژی فی اکر روستان فی پنج کنه خمی هفت اکر روستان 22 یک 10 2 11 چهار اون شاید اکر پامی اکر رومیز اکر سه پاپو اکر روستان حقوقات افی تپش افی خفو است همین دارشی او اکر روستان افی تپش افی خفو است شینا سه پاس اکر ناز اکر سه دبوز بگی شینا می اکر پابلو اوش شما اکر می دارش هم اکر شوی میری اکر خفو اکر روستان شما اکر انداز اکر سه خورش شینا میگه اکر بوزگی اکر رومیجو شما اکر ناس اکر روستان رستم افی تپش کن به پالانگو رقم سه خورش شد نه رقم سه مون خولی شد میریم اکوی بزمکرگی رقم سه خوره اکه انازو رقم سه دوازی پراسوتن بزمکی شینا میریم دارشید میریم رقم 14 رقم پایین او شاکر پاولو اکو رقم سه مون خوریم اکو رقم سه که میگن شد پالانگو میریم اکه اناز رقم سه رقم شینا هم اکساب شد پالانگو زنده و سرانده خانواباد بشین اون میگیم میشه اون میگیم چهار میونشتن دست با من واقعا گفتی گپو نه دارش هم اکساب شد که نمی‌دونم او شاکر پابلو اسکابالا بریم بریم اکر سینی شیپانجا اختنا 1200 بیار اکر روستان شیپان اکر روستان افیا پیش کنه سرگرم اکر روستان افیا پیش کنه اکر رومی شیپان خشون اکر جون اکر روم پابلو شیپان 1600 میمونم اکر جمشیدو انا میمونم 600 رو دیگر بریم اکر رقم سه خولای اکر 5 سه واله 6 22 7 رقم 7 20 یک رقم 20 دو رقم 2 11 سه رقم 3 10 4 11 رقم 5 او شما رقم 6 می اکو رقم 2 شما همه رقم 3 مون خولی یک می داشت زنده و سربلند خانواد بشه او میگه می رقم 14 رقم 5 میشه نه اکو هم 15 رقم 6 توز می اکو روستان افی تپش میشه نه رقم بیره نه دارش هم اکسر شده دوست اون باشه که از دست دوست نپرشونی ها و برندگی آروم میگه میریم 15 رقم 6 میریم هم اکسر شده زنده باشین آباد باشین خانه آباد باشین توی در این خانه باید شود میریم درسی بولش میشید انا اکا سینی شیپانه اخترمون اکا که باشی انا 1700 رو دیگر اکا اکا روستان شیپانه اخترمون 800 رو دیگر اکا
اکای روماش اکای پابلو 1400 اکا اکای جانشون شیپان 400 اکا میریم دالچی آواش ایده kim رقم میشه شو اکای روسان جون اول da واسه تو زدی اکا رقم میشه شخته شده اکای روسان باشه ایفیرا پیش دادی که جو اکای روسان من فهمیدم که او بو اکا جون میریم اکا رقمی سه خوله رقم میشه اکای روسان بسیار رقمی 7 12 رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 اکا بو رقم 2 اوش اکا رقم 3 خوله مرحبا میریم هم اکثر شوی فرانگو زنده و سربلند خانموز شد تو در این خانه مبارک شما من دل شد اکای روستان افیا پیش اکای روستان افیا پیش کشه نه میریم من افهم بیسا که روستان او برن شینا دو زن رقم 3 میشه فرانگو دو زن رقم 3 هم اکثر شما ده خانموز بشه حالا خوبی این چاش نرسه بین افتوش نشده نه بریم او میگه شی پرانگو هم دامون دوری هم دا کشتای من درسی هم اکثر شمالین تاوانین دوستان گم نکنید دوستان مهربان در جهان به دوستان مشکل است مشکلاتون کنید کسان گم نکنید من درسی رقم 2 زده رقم 3 میریم هم اکثر شما خدمت من رفتیم درسی اکوی رقمگی باشم مرحمه رقم 3 خوله شده نه اکای سینی شیپان 1700 1600 اکای دوستانون شیپان رقم 6700 اکای روما شیپان اکای پابلو 1200 اکای جانشون شیپان 800 بریم دالشی رقم 3 22 رقم 4 20 اکای وجود شما خدمت رقم 5 10 بیا اکای بگو رقم خوله رقم 6 10 رقم 7 10 رقم 1 11 رقم 2 22 پار نموزم رقم 3 بدم اکای بگو رقم 3 در وجود پراسوی خوله نگیری اکای وارم دوی مرحمه 300 بلی وارش رقم 3 و رقم 2 رقم 4 میشه پناهگاه 3 و 2 آرکا اکای روستام افید خفر پیش کن در رقمش کن او یه رقم خوله که بوجون اکای جامشه رقم 1 اکای جامشه رقم 1 اکای سینی رقم 5 اکای سینی رقم 5 می دالشی اکای روستام وارم بدون شیپران اکای پابلو 7 4 اکای پابلو رقم 7 رقم 4 بو همیشه خوله اکای فیل که اینجا اکای روستام بدون شیپران رقم 6 رقم خوبه اوکی اکای روستام اوکی چک هجو اف می وارم بدون شینا اکای روستام افید پیشه که او برایش که اکا پیش باشی تا افید من او ای اکای روستام نه افید پیش کنی ده بونس می بچه اینا ایسان گریز اشتمون کنوتا افید پیش کن من اکادون رقم شمید اکای سینی هم برا چم فقط نمیدونم چم یا بردم میخونی یا بردم اصلا بده من اکو بعدی که بعد بودی پاسو رقم 3 خوله شینا اکای جامشه 2 3 میریم 800 روبلی اکای جامشه 2 3 800 روبلی میریم 3000 نشون رقم فرمی شاش اکای سی اختار کرده والا بریم هم اکثر شما دید بریم نپوز اکای همه تمام گاب نیست رفتیم 4 3 5 میریم تا 4 3
تمام جواب بگیشه سه باز دواره اکه با وجود اومد پراتور سه اکه با دیوارا بریم با دیوارا رقم سه با وجود اکه اکه شیدا رقم کردن تیورا رقم سه را میتون دکا اکه جمشه شیپاران رقم یک 500 دیگه دونا رقم 5 شش اکه سینی اکه سینی 1000 دیگه دونا که هفت شو اکه پابلو 600 دیگه دونا بریم همه دا بود بوله همه دا پیش 400 که akaj rusam o çemi fire o bana çemi mo bari kine sistem bu baxdo akaj rus tam efi ta kuş ay sa do aka ta روزیم رفت نامه سکن بریم رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 7 3 توز 1 20 2 10 3 22 ها خوش شاکر رقمی او چشو بلا قدیما دیونه میشه نامه الله خوی خاک دیونه میشه کو او شاکر من دلشی ها زن رقم یک من اکر بوجود آبادی پلاتر رقم سر اختر شینا من دلشی من رقم ها زن رقم یک من همه در بود دوری همه در فکر رفتی اکر بوجود 600 پارتی پول داره اکر پابلو اوشو شاکر اکر پابلو با چند پول داشتی 600 داشتی 2600 مثلا کارتا بزرگ 2400 من در شادی صوت میگم کارتا کش میکنه پابلو ویش گود 2200 فلاکه داره سه تو فلاکه 200 بکشه من دارشی اکر سین شپان 900 دیگه دونا اکر روستان 600 دیگه دونا اکر پابلو شپان 600 داشت 2600 10400 دیگه دونا اکر جمشجو 300 دیگه دونا بابو رقم سکه بابو رقم سه شپان اکر بابو رقم سه شینا 600 پاوند 500 روبل دیگه دونا من همه در بود بوری همه در پیشایی من دارش رقم یک 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 3 توت او تا بگم رقم 5 23 جوز رقم 6 10 رقم 7 11 3 توت او شاکر رقم 5 میری ده 100 روبل پلاکه گه باکم من دارش هم اکثر شو پیدی دو بو پلاک حدیه بیام همین سوژه 3 بوشد من رقم 14 رقم 5 میری همه دا بود بوری همه دا پسایی چرا زنده سرباد خانومو داشتین توی داری خانومو بوید کنم اون مگه من دلشی هم اکثر شامل اکو یا لکمه ده رقم خودش هم به جنگیم شد 14 رقم 5 میری یا لکی مده شد پلنگو یا لکی چرا نه یا لکی مده من دلشی اکای سینی شیپانه 800 روبل دیگه دونم اکای روستان شیپانه انا 500 دیگه دونم رقم 6 اکای پابلو 2400 3000 او دونم اکای جمشه شیپانه 100 دیگه دونم اکای وجود 400 دیگه دونم نره دلشه رقم 5 22 رقم 6 21 رقم 7 20 1 20 میشه خلاص رقم 2 11 رقم 3 20 رقم سری خیلی بسیار میشه رقم 4 21 رقم 5 اوش رقم 6 میری
او میگه شی فلان هم دا بود دوری هم ما دا پشتایی اکرمی یا لایکی بودن که لایکی بسو شما میره دالشی هم اکساق شوی شی فلان دوست اون باشه گیر دست دوست در پارشونی و در درمونگی اکر روستان همینجا اکر روستان نه باشم باید تفیش کردن کمی تمام اکر پار لبنان که تای پارتاکا سه از اور دوریم گبریز اکر اکرمی هفت چور خولیشی شی فلان اکر اکرمی هفت چور خول اکر اکرمی مرحبا اکر بگوی اکرمی یا بیشه نه هفت چور پان اکرمی شرط میری اکر بگوی هفت چور سه خول گبریز اکر اکرمی سه خوله مرحمت اکر سین 1300 یا مشینه اکر روستان شیپان 400 یا دونا اکر بابو 47 شیپان انا 400 داشت 200 دیگه اکر بریم اکر جمشید 100 پرتوشیدن بریم گل اکر پالو گل پول تا چخالی کنم اکر بنویسی پارتو اکر پالو 3000 دومین دالشی بریم اکر دونم اکر 6 تولا اکر دونم اکر 6 11 بله اکر 11 اکر 7 7 21 1 20 2 22 رقم 3 بدبخت 20 رقم 4 10 رقم 5 11 اکادون بو رقم میده اکاد جانشی او شاشنه میده رقم 3 اکو را بو رقمگی باشه مرحمه رقم 3 مو خلا شده نه اکو رقمگی مرحمه رقم 3 خلو مونیسر بریم هم اکثر شده پلانگو زنده و سرپلان باشه هم مادا بود ولی هم مادا پیشتری اکو را لایکی میده من دارد دوزا رقم 3 رفته او میگن شوی فلانو ای نه کنه نه زنده و شکل من هم اکثر شوی شده من دوست اون وشکی دست دوست در پارشیونی و در درموندگی بریم رقم دیده رقم سی رفتش فلانو هم اکثر شده اکو من همه رقم سی خوله و دامه بیرن مایدو گنجینه بونو هم پیش دهن دردنه بینم اکر سینه 1200 اکر روستان شیپان 300 اکر بابو شیپان او اکر جمشید جان 800 و 1200 شینه من درش رقم 3 بدبخت 20 4 22 5 10 6 11 7 21 1 20 2 20 اکادون بو رقم 4 او شو رقم 5 بریم اکو رقمگی مرحمه بدون شیپارنگو من یادم یوتیوب bir film kaldırdım. بریم اکو بدون مرحمه شیرنا رقم 4 10 و نوشکری به عمل وار میره در رقم 5 اکو مرحمه دو شیپارنگو رقم این رقم 5 اسمو خولیت به شیپارنگو هم اکثر خیلی زنده و سربلند خانه باشه تو در این خانه و بوله شد اما میگه میره شیپارنگو هم اکثر شده ای دوست بیو که همدار چنگه میره دارشی اکر به وجود اوشی چاکت بچه گندگی خولی نمونسه اکر هم خولی نموندم شد هفته سال شیدن بریم اکر سین شیپارن 1100 رو دیگر دونه اکر روستان شیپارن 300 شکرم 200 دیگر اکر بابو شیپارن 400 دیگر اکر جمعشه 1000 اوی دیگر دونه دارشی اکر بدون رقم میگه شیپارن هم سه خولی نموندم خیلی دیتا بوده ای صفحه مجبوری بچه ها کچوشتن بچه بدونه این
Ayşekan همش پارت میاره. من رقم 5 5 20 6 6 10 7 7 10 1 1 21 2 2 21 3 بدبخت 3 تطور 21 4 4 21 وارد صدربلی سوی رقم مرحمت وارد صدربلی دنشه پرانو وارد صدربلی من اکادمی من وارد رقم 1 رقم 2 رقم 3 رقم 4 من دارش 1 نشون رقم 2 21 بدون سوی رقم اکای سینی رقم شد روارده اکای رقم گوشم مرحمت شه پرانو اکای سینی رقم 5 من دارش بو کم دلاشه پرانگو من اکادمی من اکای سینی رقم 5 اکای سینی رقم 5 میریم اکای بو رقم 7 میریم اکای رستم داده سرور رقم 5 نمیده رقم اکای رستم داده سرور رقم 5 شنامه دوری اشاش تویست ناگه اکای بو میتن گابریز ناگه اکای بو داخل نتوش نستا میتن اکای بو اکای فیش خوب دخین جمعه دارش انا کیاگ نشون در رقم دومینی شد فرانگو حاضر او شکل اکو رقم میشه در بودی پاسور خولا کدوم همه رقم گیرم همه شده نره دارشی یا از رقم درافت حاضر او شکل کدوم نشدن یه زنده و سربالان خانه بودشون توی در این خانه بوده اون میگه میره اکای سینی شغل دیگه اکای سال بود در تمام خیلی گلاسه بهتگی وقتی همین خیلی خوب گلاسه گوشن کنیم ما پول خود کسی ما گفتم مثل کسی شوشم میدونی کسی به رقم 1000 رقم دمیری تا جگ نشونه رقم دمیری ای اکای روما سلام علیکم خوشون اکا بیو اکا کاک در براد رقم میشه در بودی پراتوی خوری اکا علیک سلام بیو اکا میدونی هم اکتا شما دیم اکای 5 اکای سینی میدونی تقریبا صدر رو دیگر رقم 7 اکای 7 شد اکای بابا او میدونی دارشی میدونی کدوم حضور اوشا رقم 2 رقم 2 11 رقم 3 12 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 10 رقم 1 11 که باشم 20 زاد 20 20 11 میگیریم 11 میگیریم 11 میگیریم 11 میگیریم 12 پرید میریم دلشی اکو واش شپان 500 روبلی سویبو رقم مرحمه وارا 500 روبلی وارش رقم 4 رقم 5 500 کو اکو 500 روبلی اکو رو همینجا شینه به رقم دوزی کاکا میریم برای بید آنها kim ödülaşır falan akay camışa rakam yakı dış adır ola vereyim. Akay camışa rakam yakı dı. Ve soyboy rakam ise haf şaş soyboy ise haf şaş. Çıkay se kızım se pas. Se pas. Haft şakay camışa bak bir yakıtı şey. Akay varam ödün şey parango. Varam ödün şey parango rakam haf şaş se da var pansada khola hiç kanıta bir şey parango. Ben akay roma rakam ise. Akay roma rakam ise. Ben akay bu rakam rakam tanıdığı şeyler. هفت شاش دوباره 500 روبلا شده نه اکو بوشم مرحمه شه پلنگو رقمگی اکر مجا رکتن کشه نه علاقه بریم رقمی 7 6 دوباره 300 روبلا خوله شه پلنگو میریم درشی بولش میش 7 6 اکای جمع شده اکادی ما خیلی 100 دلار اتوی 1000 1000 دلار خیلی 1000 دلار اکادی من درشی رقمی 5 اکر اومده من پارتون شپانگو رقم 5 من درشی
اون میگه میدار شی پلنگا مقصد شده اکای رو ماجون می پاکتا شرینا هفت شش اکو نیست دواره 500 دلار بگیرن شرینا هفت شش هفت شش بیا کارت خوبه شی پلنگو فقط 10-20 بوده میریم اکو هفت شش خوریم شد اکای رو ماجون می پاکتا شرینا می تخمیموش همه دا بود بوده همه دا پیشتری رفتیم دالش هفت شش دواره 500 خوریم شرینا میریم هم افتخ شما شرینا زنده و سربلند باشیم چون نشون در 5 میریم 5 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 1 2 3 4 5 6 میریم دالشی اکای رو من پروژه اکای جمشه او اکای رو من پروژه من میریم صد رول گشت میریم دالشی میریم هم اکسخ شما شیم اکای رو مجون بیو توغیه چکش داکونیست اکای رو مامد اکای رو ما او شاک داره 10,000 رو بود او میگه میریم خمی 5 او شاکا 3 داماد 1 20 2 31 بدای 3 20 بدای 4 10 بدای 5 اکای سینی اوش چاکا از ثانی کارتو 2000 میریم درس رقم شاید اوش جامشن اوش اکای سینی همون میگه میریم و 31 همیون شکر اکای جامشن میون رقم شکر اکای رومن رقم 3 دوازی پراسو بگیر اکجون اکای رومن دوازی پراسو رقم 3 بگیر اکجون میریم 5000 رقم شکر اکای سینی اوش چاکا هم اگر بود بوری 31 مورد بکنن 31 مورد هم اکثر شده دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی تا اکثر بودم رقم میشه می دارست 5000 رقم میشه روم اکثر رقم میشه می دارست هم اکثر شده Зачем миёншкан акай сини зачем миёншкани кай 31 мебурмади вараш мекарди акай шаби курат ба 3 10 бура миёни 31 акай миёншкани та акай ма зих кади акай син 11800 гал мака акай рустам рақами 650 100 рубл гал мака ёчун 6 бало задан акай бо вуҷуд акта мекан акай ҷамъҷӯ акта меканем акай рома рақами 650 ол мемуна тик партов уҷа ҳазор тинков ки боша اکا جمشید 1800 گشت مونه میریم اکا وجود 600 پارتی 400 رو میگل مکا میریم همه در بول بوری اکمی 6 پارنگو اکمی 6 10 7 7 22 1 1 10 اکمی 2 اکمی 2 11 اکمی 3 اکمی 3 22 4 4 11 5 5 20 اکادون مرحمه وارم بدون 300 رولی اما اکای پاور 3000 دوست دیگه من نگفتن روی کنه بریم اکو وارم بدون شد پرانگو 300 رولی وارش رقمی 7 رقمی 3 اکای جامشد رقمی 1 رقم 2 شد رو وارده اکای سین رقمی 5 شد رو وارده میریم اکای جامشد رقمی 1 2 اکای سین رقمی 5 میریم رقمی 7 5 4 سوی بوش اکای رستم همین جایی که اکای رستم و هم اکای با وجود چرا پاس میکشه اکای با وجود اکای چرا پاس میکنه اکای رو شاش بریم اکای رو اکای شاش اکای چرا اکای با وجود پاس میکشه بریم هم در بود بوری هم ما پیشروی 1500 کیلومتر اوشا چهار خودمون اکای روماجون 300 گرم پاس میشه فرانجون آن اکای یک هفت سه وقت هفت میشه اکای یک میریم
Parmak şakşaku yalaytmezene dalşey falan rakam şor davayı sesarla oluyor. Yani dalşey baba mevfil fafaşi. Akar bu rakam şor. Akar bu efra peş çok şeyna. Hazır haşta o şak kadar da şey falan. Hamı da bu buraya hamı da peşleri. Verin dalşey. Parmak şakşana kadar ne var? زنده و سربلند خانواده بکنیم توی دره خانه مبارک شما درش اون میگم اکو یا لایک میزنه درش یا لایک میزنه درش ها اکه او چورا درو alıyor ya çora iftar kamera درش çora iftar اکه جامشه şey falan اکه میکده اکه جامشون 2 saat gelme şeyler اکه pa اکه sinde azor 5 saat gelmeka اکه رمضان 3 saat mi parton şeyler اکه بوجون şey falan 100 ruble دیگه gelmeka من درش 400 pound tamam. Kalp ağrı kubini çakacağım. Şarjda kenara pafım. Öyle akar macun meşina. Şarjda pafım lakacağım. Da bozi 500 rubla durma lakada vara. Davaya 500 rubla durma lakacağım. 100 rubla geldim lakacağım. Akar Roma. Gel kesey. Akar Roma. Davaya sabse sada 500 rubla lakam ise durma şeyler. 100 rubla doş lakacağım. Ana. Xod havunu oğuşum xatar Romacığım. Yo bu parsaka. Ya bu parsaka ya bu. Akar Romacığım ya lakacağım ha. مپرکر ماجو مپرتو میکنم شینا 1800 oşak kadın da şey parango me ham aksak şode zinde و سربلند باشه درباره پاسپورت چند سومان 2000 کسی اینجا 8 نوی من زد پا گامه در که سعی شکلو سخان اکه ترکم بریم اکه روستان شش پاسه گامه در که روستان افی دکی اینجا اکه روستان افی دکی اینجا یک دمه چور یک دمه یک دو چور هفت بریم یک دو چور هفت بریم یک جون نگفتن رقم یک 20 رقم دو 23 رقم سه 10 رقم چهار 22 بودای رقم 5 20 بودای رقم 6 20 بودای رقم 7 هی پروتسیا بیفت رقم 7 21 اکو بو رقم دو او شاکر پاوجون به پاکر روماجون پارتنشینا بوده دامتیم بریم هم اکساق شو شپانه ای خیلی پلاکر سرداشت پارتیمون بیگر که سرداشت رقم دو زای رقم سه بریم همه دا بود بوری همه دا پشهری او شاکر من درشی دو زای رقم سه بریم درشی اکه رو شپان پافتو و شاکر رو دیگر رقم دیگر بیتون پشهری رو بودی که کجم نه دیگه رقم دیگر بیتون اکه با وجود هر رقم پافتو گرمید منش نفتی اکه سعید من شفی خدا سعیدی نمیدونم مخاکم بگه اکه سعید بودی اکه سعید باید دیگه پشهش سعید بود اگر همه اکه سعید باشه همه اکه سعید نباشون سعیدی بعضا بی دیوونه باشه او اکه دفشه بخی دفشه کسی درشی خدا سعید باشه اکه اکه سعید دیوونه ای اکه سینش ایفان 2300 دیگه نمونه اکه اتوز 1400 اکه روستان شیفان او نمونه اکه وجود 100 پارتویم اکه جمعشون 200 داشتی 1800 دیگه نمونه بین درشی من لیتین لیتینی اکه اکه روما شیفان 400 انا 300
دستت گل اونا اکل وجود اکتا بککا بریم قول ببین اکجام ببین من دالچی اکل وجود 600 ما اکجام درجه 100 داشته شه پایان کجاش نکن 100 داشته ما اکجام چند داشت اکل 100 داشته شه نمیتا 500 میگه من دالچی لیتین تیخ دو بگیرد لیتین مکه من دالچی اکمی سی اکل روما اکمی سی دا چور اکمی چور 11 5 اکمی 5 11 متر چی بود اکمی 6 6 10 7 7 22 1 1 11 2 اکمی 2 11 هیچ اکمی اینجا مایده جمله ایستیم چون تا شکل کد اون کامل اکمی 7 اکمی 1 می او شما آخی اکمی روما اکمی شمگی شیدم نبودی فرانسه او اکل سعی بگردم او خواهد بودینگر او چون اکل شده بودن که ما حیران میگم کی تو خدا و بگیرم بریم اکل رو من اکل 3 و 6 اکل من دارچی اکل یک میریم کی سر hangi سر کی hangi سر ما ایدی کار دیونه باشه ها زار اکل یک میریم او شو اکل من دارچی حالا چی دیونه باشه بله اکل 7 اکل یک میریم لیترین سری پاورو تابی برا دالشی نه دالشی اوه اکل سینی شیپان 1400 1300 گلونا اکل روز tam شیپان نه شو اکل ما اکل رو مرکمی 6 رقمی 3 شیپان انا دستادوشی اوزیم اکل بوجون شیپان 500 900 گلونا اکل جمشجون 1800 1600 گلونا نه دارش نکنه سر اکل جمشجون بالا بده کمی اکل میشه لیتین اینا میشه اکل میاد 22 اکل 2 20 اکل 3 20 اکل 4 20 اکل 5 21 اکل 6 21 اکل 7 20 اکل بو اکل 1 او اکل ادنو شو شون اکل این یکم بزرگتر واسبینا اکل ادنو کول اکل خول تو دیار اکل بیشتر خول تا بیت اکل او شاد هیچ کاری نکردم او شاکر جامشه این شاپیکو تو ادنو شو کمالا بزرگتر سخت اکل سوژه او شاد اون تا تمام اکل رو شسته اکل کم بریم یکم ودام خیلی اکل هیچ کدوم شده هیچ کاری تمام اکل من دارش یا از اکل دو بریم هم دبول بولی هم پشت اکل علاقه دین او ادنو شو اومد اومد اکل اومد چند خنابی در روزنامه درآمد بریم هم اکثر شون شد پرانگو زنده و شون می جنگیم اکل می جنگیم اکل سینی شیپان 2100 روزگار ما 2200 روزگار ما اکل رو هجوم اکل بابو شیپان 700 دیگر اونا اکل جمشه 2000 او اونا اکل رو ما او اکل دنیا سلام علیکم خوشون اکل جون هم اکثر شون شیرنا اکل دنیا چخیر اکل روما جون اکل میکنه شیرنا چند سون اکل رو اکل رو ما 800 پارت تا 600 روزگار شون من دارشی هم اکثر شون اکل میده 20 نور اکل 3 10 اکل 4 20 اکل دنیا چخیر که به مهج در اکل 5 11 اکل 6 21 اکل 7 30 اکل 1 11 هفت او شاشه پرانگو اکل 1 میری او شاکر هم اکثر شون شاید دوری همون میگه میریم ما با تلفن ضرور که گپ حساب سوکیم یک گردن با کلام یک دار خوشا من درسی هزار اکثر یک میریم زنده و سربالان او شاکر میگه هم اکثر شده دوست اون روش که دست دوست در پریشانی در درماندگی اکو یا لایک کرده درس پرانگو یا لایکی
12 رقم یک رفت 8 9 کلاشون بسیار شده اکلیمی بازیش رو رفته تشکیل کنه 17 رقم یک رفت دونیم همه بود بوری اکل با وجود آش شاکر اکل سین شیپان 2100 کرد اکل روما شیپان 400 کرد اکل بوبول اکل 4 ها اکل بوبول 1100 کرد اکل جمشیدان شیپان انا 2800 شیلان به درش رقم یک شیپان یک 22 بود 2 10 3 20 4 22 5 20 6 11 7 20 اکو مرحمت وارم بدون شیپالانگو سسدی چون اکای جمشید اکای دنیاجو در این کانال دیگه گرنبیل میکنه در این کانال ما لونکت نمیشکنم وارش در کانال بزرگ میکنه که رقمی 2 رقمی 4 وارا کنه دالشی اکای سینی اکای جمشید اکای سینی رقمی 5 اکای جمشید رقمی 2 میرم اکادونو اکای روما اکای روما 3 و 7 اکای روما جون رقمی 3 و رقمی 7 اکای با وجود اکای روما 3 و 6 تویست اکای با وجود رقمی 7 اکای دنیا جون هست تا واسه دادگوی کانال ما هم بزرگ میکنیم اکای پانیکتو با جوی میریم دارشی نه اکای ادنوش کدوم اکای ادنوش میگن کوچی کشان در کنید بولوی هر درد هست بولوی هر یک درمون هست بولوی هر یک خنده هست بولوی هر یک واره هست کانال اکای جان میریم دارشی ها با انا کش میفهمم رقمی 2 نشونه رقمی 3 میریم دونش کدوم یکی نشونه رقمی 2 میریم اکل یوسوجان زیخ شدن در میبینید که وارش شدن میدونه که ما کلای تو میجامیم هر کی ما رو یاد کرد از اونش برخوردار بود تا تمام دوستان گونه فیلم دارشی اکو یا حکم میدونه دارش هم مقصد شما نکنه دوستان آینه یکدیگر من دارش هر کی ما رو یاد کرد از اونش برخوردار بود من دارش نه کنش نه ادوارد بیل اکل جمعیدو چه کنه شینا شیپانگو رقم یک نشونه رقم 2 پرای نکدونو پرای من دارشی او شاید کدوم 1800 شده نه نبوزه کاری سوجون میریم ادوارد بیل تماشا میکنیم رقم 5 اکای سینو 1800 بگم نکرد رقم 10 اکای جمشید رقم 10 1800 1500 گم نکرد میریم دارشیم اکای روما 3 و 6 روما اکای جون 200 میاد گم پارتوین اکای با وجود 800 گل نه اول اکای سوجون میشه نه خورمش هم جنگ شیپانجو تا به ساعت 3 4 هر رو بدونیم میریم رقم 2 گامت رقم 2 شیپانگو 11 3 11 4 10 5 20 6 11 7 12 یک دیونه 20 اکادیوم ما 20 12 همه گیریم 11 همه گیریم 11 همه گیریم 11 همه گیریم 10 همه گیریم 20 همه گیریم وارا نخاربلی وارا شیپالاگو وارا رقمی 5 رقمی 1 نه سالی مرحمت کیا شیپالاگو دا وارا نخاربلا اکای جمشید دوش همه دور میگه اکای جمشید رقمی دونم کو میرم اکوی ما رقمی 7 6 3 4 سوی بود اکای رو ما 6 3 میگم دورو اکای رو ما رقمی 6 رقمی 3 گامل دورو وارا اکای 6 3 اکای یوسف
ку акай бобоҷон 7-4 самаги акай бобоҷон нагад акаи адино чувол метем гам акалитиё акай бобоҷон рақами 7-4 кадом самаги шена 6-5 чиқа акайро ман нафаҳмидам шена 6 чи пап акаҷон пап ки мегира ака акай адино чувол рақами 4 медарши адино чувол рақами 4 небутеш гап нест акайро ма 7 холия акайро ма рақами 6 мегира ака акайро ма рақами 6 бутун бинависм акаҷон ова 6 акайро ма акайро ма 2000 мепартоем 7 ки пап мегира 7 ки пап мегира қати акаи ана сино литфин мегама ин акай литфин пап уҷа додем раф акай дуниҷохи 300 неохи ака 450 шерпалангу бигирим ака пап то бигирим шеро нас пап то бигирим шерпалангу ки пул пафтар дӯстон тамом акай дунё мега 7 якум несадим гап нест охир акай дунёҷон чанд қа пас мешена буза ман аки акай дунёҷон чанд қа пас мешена берем ака мега 7 якум несадим гап акай дунё чанд қа пас мешена берем далчи акайро ман пулш омада тамом ака буҷум акай дунё буҷум шена берем ҳамада буд бори ҳамада пешаи кадом ошава 1800 5400 рубл мерем далши ҳама сахи шоя шепаранду зиндао сарбаланду хонобод дошем ошава мегирим далши рақами 5 нишона рақами 6 мерем як қати ки мера ясми шепарангу рақами як қати ясми ки мера шерона рақами як қати ясми акай дунё илтимос меҷумем шена бисёр ҷамъ накунем мерем ҳама қиса шо акайро маҷон 2000 макаҷон 5 6 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 мере далши ан ака акаи ҷавоншед шерпаран хел 1500 доши шена мемонад та 600 дигар акайро ма 2000 пафти ошдем акаи адино чувол шерпаран 300 гадона акаи юсуф шерпаран 300 рубл гадона мем далши акаи литфин бугам 300 пафтам биган шена акаи литфин пафтам ям рақами 7 дерка да хто метун да пап то метун шена мерим ако брено хагосми буҷум акаи литфинҷо буҷум шена ама ака на пафтахтуна па бигиретун 5400 рубл ошава кадом да шерпалангу он нав кашбака синиҷон бимара мардум пулушон биёр як нутаги сашена акаи сини рақами 5 қати ягон касагонсумена шена акаи сини акитакам тамом 18 тужон акаҷон кубинему наимадаз акаи дунё акаи сини 5 қати ягон касагонсумена рафти акаи юсуфҷон омади хел шена акаи рома омади шена акаи рома омади ака 25 ясми окей мега акаи дунё акаи юсуф ҳамҷай 25 ясми окей 25 акаи рома ҳамҷай сини 25 мега окей 25 на пули хел омада на пули акаи рома омада дунё омада мем далши 25 окей
نیومده بود شیری نه نیومده. اکل تیم پارت داختم تموش اکل دنیا پردم اکل تیم دعوتشو پاپ دادن تو گفتم. آخه اکل او گفت چرا روی نکن چه میگم شیری نه اکل دنیا گفت فقط نشه اکل ما. بریم. ببینیم وقتی میگیریم آخه دیر میکنیم بچه کیفالو میشه شیری پلنگو. اکل تیم پارت پاپ تومتو شیری نه. اکل سینی پاپ تومتو شیری نه. اکل سینی پاپ تومتو رقمی هفته شیری نه. Tamam plan AKB patladı. AKB litrin bütün şeyler tamam. Dur pembe. Yani şöyle tut bakal ganada bize böyle. O filme giren bile ne yapardı? AKB sini 1800 به آخر 500 میلیون کجا 50 میلیون 1300 گل اونا AKB litrin pul bir şeyler mi kapanıyor? Men دو پا اوکی که جمع شدیم. سه خط کی میره یاس میشه پلنگو سه خط کی میره من بریم AKB ما گپ پول. AKB litrin pul نه şeyler. Omad. Mikrofonu rakam سه خط کی است میره شه پلنگو rakam 6 کفونو. سه خط کی میره کجا دو پای اسمی اکا جمعشی اسمی اکا سه خط کی میره و هیچ کنه سه اسمی نه باشم میکه هوشیاری نه اکا همه در برد دوری همه سه و چهار اوکی گفتای اکای روما سه و چهار اوکی شی نه یا اکای شورا باشه دیگه مردم پول دیگه خود اول بریم میگه کفون مردم اصلا شو کنن اوکی با حضور مکا سه و چهار اوکی در افتر کمی شش 12 همین آدمی که پول نمیتونه میفروشه تیز کافران تماشا کنه او فکر نمیکنه که مردم دیگه پول داره گه کمی هفت 31 یک 20 دو 20 سه رقمی سه 20 چهار 11 5 21 8 شاکای لیتوین اکای که بود سینی من دارشی 2700 تقسیم کنم بکنم میریم هم اکثر شما شدن 7000 رقم همین اکو هم اکثر شده کنم من درس بوده دوتی اکای رو ماجون پافته رقمی 36 همین برای یاس اکای رو ماجون چون پول نیست اکای دونم میگه خیلی فکر تکرار می دارشی 7 شو پافتور اکای رو ما 36 پافتور اکجون 36 پافتور گاز اکای رو می دارشی اکای سینی 1300 داشتی جمع میده 1700 4000 3900 گدونا اکای رو ما رقم 63 یک جون رکتا اکای با وجود شیپان 800 داشتی 600 اکای جمع شده 600 داشتی 400 لیتوین دست ما 2700 اکای لیتوین دور دست ما 2600 توی 2700 توی من دارشی تمام اکای پابلو جان شما کدوم من دارشی باز میشه باز میکنه رقم 1 21 رقم 2 شرینا 20 رقم 3 اکای روما 22 رقم 4 10 بالا که رقم 5 11 10 که التجار رقم 6 20 رقم 7 شرینا 20 اکای روما اوش اکای رقم 4 اون میگه میشه پرانگو اون میگه میشه پرانگو پاس تمام اکای لیتی متر بوده تا شرینا بله تیزه پاتو من دارشی سه زن رقم 4 هم اکثر شده پرانگو زنده و سربارانش اوش اکای روما را من دارشی 56 استعداد
بریم 3000 رقم 4 بریم با 22 همه دا بول شی پانو هم اکثر شاکر لفتیم بلد سون پاوز رکھتا ہے هم اکثر شاکر دمه ما اوچیار همه اکای یوسفا اکای دنیا باقیم بزرگ کنم میکنم نباشه فکر بریم اکای سین شی پانو 3800 اکای روما شی پانو 900 پافتش 700 جمعش 1100 میگه بریم دارشی نه 900 پاند 200 میلیون 700 700 1100 کمی دارشی اکای با وجود شیپان 400 اکای جامشه شیپان 200 بریم دارشی اکو اگه کسی رقمش پاس نمیکنه اکای یا نه تمام اکای پول طبیعی اکای یوسف ختم بزرگ شاید نشود اکای مربع ختم بیان 2700 طبیعی اکای لیتوین من رقم 4 20 5 5 12 6 21 7 7 20 رقم 1 21 رقم 2 11 رقم 3 20 اکادمی من بول رقم کشید 21 اینم میگیریم اکو بالا میدم رقم 6 رقم 1 6 1 رقم مرحمت سدی رقم 6 1 رقم اکادمی من رقم 6 رقم 1 من دالشی اکای جامشه رقم 2 اکای جامشه رقم 2 اکای دنش گفت 4 رقم قابلیت اکای سین رقم 5 سین رقم 5 میریم اکای بوجون جومتیم روما اکای رقم 3 اکای روما رقم 3 من دالشی بله سه سالولی اکای جو سه سالولی میریم زنده و شکل تیم میریم بوجون رقم 7 و 4 میگیر اکای بوجون 4 بارا 4 دروانا 7 اکای یوسف میتون اکای بابا چو اکای یوسف رقم 7 تابوتو میده اوز اکای سینجو میام اکای یوسف رقم تشینا میریم اکای یوسف رقم 7 اکای تو مثل شی پلانو خولی میشه شنا بودور با حضور بجنگ اکایو میریم اوز اکای چنین خرید فرصت میریم هم دا بود بوری اکو یا لایک میزنیم میریم دالش یا لایکین میگه میریم دالش پلانو لایکین انا کیخه که موش شده نه هفت اکای یوسف شده هفت اکای ادنوش بود میریم هم اکثر شده پلانگو زنده باشه گپ تمام اکثر پاولوریو گپ تمام خولی میشم جنگ شده زنده و سربلند خانواده بشین توی داری خونه و اکای لایکی میشه پلانگو رقم 6 1 کرده 6 نشانه رقم 1 میریم رقم 7 هم دا بود بوری کدوز 1800 رو شما میره دارشی هم اکثر شاکوی لایکی میشه نه زنده و سربلند باشه شیپلانگو زنده و سربلند خانواده باشه آن که شیپلانگو دیگه گیرش رو تنگامه رقم میده اکای جامشید اکای جامشید صد نفر شینا رقم 5 اکای سینو 3500 گل مکجوم رقم 3 اکای روما رقم 3 اکجوم 1100 داشتی انا 800 شیرنا گپ تمام رقم 4 اکای بوبو اکای بوبو 100 دیگه دونم اکای یوسف آود دونم میریم اکادون هم اکثر شوشه پلانگو زنده و سربلند خانوبو بشین همه دا بود بوری با پیش میگم رقم 7 میریم 7 10 1 11 2 10 3 24 22 رقم 5 21 رقم 6 21 11 اکو رقم 4 اوشا رقم 5 اکای بابوجون میریم هم اکسق شوشه پلانگو زنده و سربلند و خانوباد بشین میریم درش او مگه اکای جانجو شنیدن اکادمی ما پفتور میریم درش 14 رقم 5 میریم اوشا اکای بابوجون میگه میریم درشی
هم اکثر شوی شپانگو بگذار خیلی برای همین خیلی شد که من دارم همه رو دیوار نباشم خواهی را همه بینچی گفت من دارم چهار اکثر تایمی شدن چهار تایم پافتون تایم جاب رو دکتر بود بریم چهار هفت پافتون رو پافتون شدیم بریم اکثر پایین همه در بود بوری همه در پیشتایی شدن زنده باشین هم اکثر شده رفتیم درسی بورچی میشه اکثر سینی شیپان اکثر 3400 اکثر 2000 کل اکثر جمشید بریم اکثر سینی 3400 اکثر مالیون شیپان 600 اکثر بابا شیپان 100 دوشه 1700 نمکه اکثر جمشید مینوس 100 بیده 1700 گرم نمکه من دالشید همین خیلی اکثر 5 20 مرسیم خوری بشه به جنگی اکثر 6 20 7 7 12 1 اکثر 1 20 2 اکثر 2 11 3 اکثر 3 22 4 اکثر 4 10 اکثر رو مجموع اوش اکثر 5 او میگه اکثر جانشش تا گنجینه برو با کار نمایی سر این خانم جانونا بگین شو که شیرین اکثر لیسترین یگون گر مسئله شلیش بیای خانم جانونا بگیره مثلا جانون با پیش گنجینه فوجه نکنه سر سه زن اکثر چور میشه همه در بول بولی همه در پشتایی خدمه در آشا اینه داشت کنون اکای جانشی جلوکو شبی برک شرگه لوچه برک شرگه سری پلنگو اکای رو مجا آشا کم برید اکای رو مثلا او میگه شیرین اکای رو ما باید خم با پیش ما با فتفایت میفخیم اکای سینی 3300 روبل دیگر دونا اکای رو ما رقم 6 تکنیم 1000 دیگر دونا اکای بابا جان رقم 47 اکای بابا جان 1500 دیگر دونا اکای جمشید 1500 دیگر دونا ای اکای لیتوین اکای لیتوین رقم 4 11 همجا اکا رقم 5 11 رقم 6 21 رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 اکا کدوم بو رقمی 6 11 20 پراولا او شاید رقم 7 می ای اکا جامشید هم بابوی میگن دیونا کدوم گفتم جانم میگه اگر برای من افسوس اون اول تو که دستچوب میمونه برای خود دیونا دیونا میریم شاید رقم 7 میریم اکوی علاکی مزه بشه پاراکین دیگه مدرسیدکین زنده باشه که ما هم اکثر شده پنگو تاتان دوستان گم نکنه دوستان مهربان باشه در جهان به دوست بودن مشکلات و سلاسان کنه چطور ما با او خنده فخریم جانم تو او خگنا نیوازمی نگه نکنه ای بعدا نهلا دوسته تا ایک جمعه دادم چند خگنا کرد احمد آفیت نباشید بریم اکای سی شیپان تو او خگنا وازمی نگه تی خروش چلا بکسه 1200 اکای رو مجموع شیپان 1400 گرم اکای بابا شیپان 1300 گرم اکای جمعشه 1300 اکای بابا اکای جمعشه اکای رو ما اکای سنوی خلاص چلا بیک اکای می هفت بیستن نو خلاص نیکمون زود بگیر اکای می یک ده اکای می دو 12 اکای می سه دما اکای می 4 21 اکای می 5 20 اکای می 6 11 او شو اکای می داشت اکای می 4 سه مثلا سه دیونا شد دیگه بسته ده معنا ها رقم سه سروایرون شده احتیاج بشنگی سروایرون او شاید که رو مجموعه من رقم سه ده رقم 4 تو تخت کنه به زنده و سربلند کنو بود بشین درچی یا لایک بزنید شیطانا رو بریم لایک هم اکثر شده زنده و سربلند کنو بود بشین کمی دیگه دیتر سردینده دیگر روز 10 مونده سردین
سه رقم 4 رفتش نه هم اکثر شما کدومی ما زنده و سربلند خانم آباد باشین دوستان آینه یکدیگر هم بگیم بریم دلشی اکای سینی شیپان 300 نه دارد اکای سینی 3100 اکای روماجون شیپان 1400 و 1800 اکای بوبوجون شیپان 1100 اکای جوشی 1100 من دلش اکای میشه که بو اکای بو 20 خیلی ست tuttam اکای 5 10 اکای 6 22 اکای 7 20 اکای 1 11 اکای 2 11 و خون سپیدون اکای 3 22 اول تو با اون ست کلو برای چی اکار اکای 3 و 6 و اکای مرحبا 300 روبلی odamı به ای مردم وارم 300 روبلی شد فلان رفتیم وارا که اکای 6 اکای 3 اکای جامشه اکای 2 میرن دارش اکای جامشه نمر ادین نمر 2 میریم اکای سین تیز برا اکای سین اکای 5 اکای سین اکای 5 میرن دارشی اکای بابا 7 چول با اکای بابا اکای 7 اکای چول گپ تمام کردیم میرن دارشی 1800 قدم از oş tanışıyor نه ay şiiri canı ile var oşuşa aşağı şöyle efendim yapmayın akoya like mesela dersi falan liking ne dersi liking her vakti şöyle ezinde o falan bu şey ben her kim oluyor kan az olur da bu ne daha komünüm ama gemelim şarjı efendim hafif mesela her vakti şöyle Klarko jak like bزنیم چی یک لایک بزنیم چی یک لایک بزنیم آن دلیل کارسات آهم چه میام آن دلیل کارسات من دارشی که خمی شهری شون دو طور هم با پیش بابور خان با پیش توجیکستان با پیش میریم یه دبزگی الان یک کارزو رو بودیم توجیکستان رو اخلاق توجیکستان یاد کدام اوشن شما هم اکثر شما کدومی ما زینده و سربالان موشه میرین دارشی اکای جمشد رقمی 1 رقمی 2 1100 داشت کدومی ما که بوشه میرین تا 500 رو دیگر اکای 5 اکای سینی شیپان 2800 دیگر اکای موجود 500 رو دیگر یک دو با پیش رقمی 7 20 یک 10 2 11 3 22 4 20 5 21 رقم 6 10 اکو بو رقم 3 اوش رقم 4 ای اون شما داخلی که اگه تو خاطر دگاری تویتر تو خاطر نمیکنی ما مستمش بودم اونجا ما پیش همین در جو کار میکردم پیش همین کار در جو کار میکردم اخیراً دیدم ما مشکل بود علوش میکردم برای اتفاقی گاش در بود بازار بود اخیراً بود پس برای آواز نشد برای تو آواز ما درسا devam benim kol kadar bakın benim de böyle baktım kınıkan falan kınıkan odamın mı adamı verin adamı cuma da ben işin tek bir yak kurtaracak ba telefon gaz ben mevcut tamam ki o mevcut hakkında mevcut maçı 80 gradus var ama Tojikistan öyle kamera gelip o muhtamışım Akay jamşe zaten bugün ölçmeni Akay maçı o şaka ve hem akşam şu şey falan o zinde o şey اکای پاول هم اشتباه متکی دارم اکای سینی 2700 شینا اکای روما 1800 1600 1400 یا شینا اما اکای با وجود شیپان 300 دیگر اکای جامشون شیپان 300 رو دیگه تو من داشت اکای 4 اکای 4 23 اکای 5 10 اکای 6 شینا 10 همین خیلی که جامشه اکای 7 22 اکای 1 اکای جامشه بگو هم اکال مختلف با غیر بودن رقم 2 20 رقم 3 11 4 آهور شما رقم پاهای میریم هم اکثر شما شد پاهایی و یا لاکی بزنیم داشت کنیم
اکر بابا o şarkı. Rakkandıkını gülme bir danda ona sakla. Gancine bonu on dilinga kayu sefede basakta. Dilinga bardeton. Dilinga bardeton. Akar Chicago salam aleyküm kak oazera kak nasrayen şeyna. Kak zaroy kak kroabaşeni. Kak galavak. Kak uşu. Kak nos. Kak ruka. Kak palis. Kak karman. Kak karta. Eli karta eli nali çuvaz dengi. Naga pô akar min tak hazır kanım. Mouse pul naliş dövmeye de kartan pul pasını buradan. Merin dalış. Ama akar sinirli galiba ne fondu şarkılar geldim. Akar Roma şeypan se azoru dışarı yakacağım. Akar bu bocun şeypan ana hafsa durga şeyine. Akar camşe sağ durga şeyine merin dalış. Akar punch. Da o başı ilk kakar tiktak bir kadar soğuz bana ise akar işaret. Biz kun mondu da akar projeler akar bir haf. Yozda. Akar yak. Bisyak. Akar dı. Bisyak. Akar ise dozda. Akar çor. Bisyak. Akar marhama akar yak. Dı çor akar dı sadruli. Yani varaduru marhama akar varakar akar yak. Dı çor. Ama akar tiktak nakil khali yak. Soğaş motora. Pırısıdesin. Akar ali. O akar alim rojo khuşon akar joni ma. Kol soyboş nakil akar jon. این صاحب سه و شش آدم هست که دعوت نسالات در رقم جوالس که دایی خدا مدتی. اکای روم از دست اکای سینی پنج بریم. اکای سینی رقم پنج. میشه سوستین. آه وای. چه اکای روم رقم سه و شش. اکای مگه هم مرده هنی. آدم هنی مردهش کیس میشه اکای تیک تاک عبار یک سوال داشت نه میگه سوز. کجا جوب تیمو. بریم. اکای با وجود رقم هفت همه دو رقم. نه گید اکای علی مرد میشه. با وجود رقم هفت. اکای با وجود رقم هفت. Akar limrojo da o şabımız şeyler ne dersi? Akar limrojo da o şabımız şeyler şu akacağım. Vereyim. Bu ona güç fakat onun canı mirasa. Cidaz akar kalme cange muhtemel cedem akar limro. Akar tiktak rost namek bu karşılığına. Aynı buzurgoy şoyroy kadam şoy padar rahmet egzerşage muhtemel ki amin odama hini mırdanı çüçmek eza. Vereyim. Tak standart hizmetin çi. Hayır be barori kormamın man korda. Agable da kacan. Akale mojo khabe korsu dur adam şeyler. Ben şaba di korkuları buran şangına me can akale mojo. Çiruti darakan sarta. Da hamin fikri ba aklına ve akale mojo çido çi gap böyle şeyler. Ne dalşı. Okay, gables. Hazır ta o şarkıda mesela. Akale tiktak sabır mekrin meşava. Ya nişonu akale demeli. Akay pa akay sini. Du çorsa akay pa bu kayros ne maka? Tu kayros na tabii. Horos magın na mega ne mega. Dali. Akay pa akay sini. Da zor çorsa. Akay romajon 2800 şeyler. Akay ana canşunu sabe parti. Bu akay kim parti? Ve meka onu şeyler. Yak da tason. Yak da bu tarz. Yak da bu tarz. O çay iznat sat bekler. Bu parti bu kabul ne kaşı sarı mesela tamam. عادت لیک کنم یه رقمی دو. رقمی دو. 20. رقمی سه نه اون رقم 20. هزار دو اگر نه اون رقمی چو. 21. رقمی 5. 22. رقمی 6. 20. رقمی 7. 10. رقمی 1. 22. اکو برای 600 روبلی. یک جامشه‌ای رقم یک درکوب ترا. یک درا. با فهموندن نشه با ترخوندن نشه با نصیحت این میار رو ایجاش میگه اگه با هم رو نشه دیگه نمیشه واقعا میره اکادمی برام میدونی شه پناه رقم 5 رقم 1 600 برای شروع 600 روبلی برای اکادمی پول نه واقعا اما این پاد یک در فهمونده نشه نصیحت این میار رو ایجاش میگه
Академон ку валадро марҳама соҳибу рақамо 600 бача татун ду пас. Одамои дуруни майдон. Ако одамо дуруни майдон одам бин ҷамъ кунем. Берем. Акаро ма ҳамҷа шериам бахама корда чӣ? Айла бузура. Акаро ма ҷо ҳамҷа шериам. Рақами 2 7 3 6. Акаро ма рақами 6 берем. Акаро ма рақами 6. Одамои бин ай майдон. Акай бобоҷон. Ягон рақам та намегирӣ шепаранго марҳама рақамо 2 3 7 4 холӣ монисад. 3 холӣ. Акаро ма сера пас кард акаҷон. Акай расия вара 600 рубля дира бигирун шерина. Акай расия 600 рубля рақами дира бигирун акаҷон. Ҳозир ку 3 холӣ боша мегирем така. Акай ромаҷон сера пас кард шерина. Не. Дира нагирифта гап нест. Акай бобо 4 намегирад акаҷон ҷавоб тед соҳибои рақамо пас менаса илтимос бутун брава. 2 холӣ ани 3 акай дунё да метавем мерем даш. Акай рома нагирӣ туш. Акай дунё рақами 3 мерем. Ҳама дура 3 акай рома рақами 6 3 акай рома мега будура ма мегиримуш. 6 3 акай рома. Акои рақами 7 2 4 7 2 4 шепаранго 7 2 4. Акай тиктак рақами 4 мерем далши. Тиктак рақами 4. Акай тиктак рақами кешеда. Дунё рақами 7. Дунё рақами 7 мерем далши. Рақами дура ягон кас дигар намегира. Акай дунё 7 дунё 2 холӣ ака. 2 гап нест. Дунё рақами 2. 7 пас. Ако 7 та ҳеч кана мегира 7 та 7 та. Акай рома я рақам холишу бигиру бигӣ 3000 наша. Акай тиктакҷон рақата мекешена. Акай сини 7 холия бигиру сини дира гирифта 7 холия. Ба 600 рубля 7 холия 4 пахто. Ина наунес. Акай бобо эфира пеш абача. Акай тиктак бе акай тиктак эфира пеш кеше параго ма до дура мегефи пахто. Вараши рақами 5 рақами 1 эфира пеш бинависиса жда накеше параго. Акай бобо соҳиб акай тиктак ол бес акаҷон. Бобо рақами 4 мерем далши. Акай рома 6 3 мерем далши. Ина пули акай амиҷон омода ако. Ако илтимос ани ждат накунем хар бинависем хе. Ако менависем ки метем ба менависем бахтадо 6 3. Ҷанкай ана дунё рақами 2. Ола 7 акай тиктак метем. Акай тиктак 4 соҳибиш нависа эфиш хафо буда. 7 та бигирим шерина. Набоша акаҷон 7 та аму 600 асмат месагани. Акай тиктак 7 та бигирим акаҷон. Акай тиктак рақами акаҷон шепаран одамое ки медом акай жда нака акаҷон. Ина метем мера ва мегирим акаҷон то меша. Та акай тиктакҷон 7 акай 4 акай бобоҷон. Мерем 3600 ош шашеда. Ҳама да бул бори акои алайки медом мегӯяд ки болои ҳар дарди ҳаст, болои ҳар дармони ҳаст, болои ҳар як бара бо бара аз мебе ки бо бара шепаранго медалши. Ҳама ки шепаранго барои нишон дод рақами 5 рақами 1. Аки якум кадомиш нишонда боша. 20 кади бар кардам. 21 кардам. Акай ҷамъшави рақами 1 нишонда рақами 5 чеда. О дод 1 нишонда айди кашдари ай 5 мемуз аши. Ай 6 мен далши. Ҳама ксафа шепаранго 3600 ош ашеда. 3600 ош шепаранго мерем далши. О 5. Ҳама гап нест. Mana ҷонои ма мана шеринам мери рақами 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5. Ана ки шепаранго ки бошем. Акай дунё. Акаҷон худа 400 рубли дигар донашеда расма. Мери далши. Мерем. Акай рақами 4 акай бобоҷон.
Akay bu bojon şepan sad durumlu digan numaka. Akami şaksa akay romajon. 2800 şakajon. Minus şeke 1600 şad. 2800 minus 1200. 1600 akay romajon. 1600 durumlu digan. Akami de akay dünya 400. Akay tiktak o. Çok pardon şaşam. Akay tiktak şef. Sağlam sağlam. Şef şu sadar şadan. Ne akay şef şu sadar şadan şadan. Evet. او اکای فروجان سلام علیکم خوش آمد اکجان اکای فروجان زمان رقمو زدن که خالی بشم وجدان میکنه که داوود شبیه که فروت میری شه پلنگو اومه که فونو کادو میده 3600 اوشو رقم میشه اکای سینی رقمی 4 تو خاخته هفت اکای تیک تاک شیدا من دارش رقم میشه اکای فروت صد کنه اکجان 20 هفت اکای تیک تاک 21 یک اکای جمشید 20 2 21 3 da akan nauşkon pol zaş mı da göz gamle zakami ço 20 5 21 ako marhamat varam ödürüm 1000 çansıve şa 3600 bu taksimi 3200 şa şeyna 3600 taksimi 3200 şey parango varam Şükrü xda akay firujonca maydan zimbideyiz ki akacağım. Ako varaş rakami 7, rakami 2, rakami 5. 1200 marhamat din akacağım ama akay jamşe mega yakami duro qatton. Akay jamşe rakami 1. İna vara duro boşa marhamat varam ödün şöyle. Vara duro boşa marhamat varam ödün şöyle. Akay roma çalit mi agona rakam taşıyna. Akay roma rakami 6 duro vardı. Akay roma rakami 6. Sena pub kime gel? Şansım oku şansım. Sera pub kime gel şey palango sera pub. Akay roma sera mega pub megir kat akay dünya. Akay dünya katı kime gel şey ami da bozu akay bu şey. Panç kız da bozu akay saniz. Akay say şansımı nerin? Tu Instagram onu müşak ha. Bu ne akay say sinajon akay. فهمیدم اکای رو ما رقم سه پا بگیرم تون اکای رو ما رقم سه پا بگیرم چور کی بود چور اکای بابا رقم چور خولمون بابا بریم اکای دنیا پاپ تون بگیر شینا اکای میکشو شی پلنگو هفت نشون رقم 1 بریم اکای دنیا پاپ تون بگیر شینا رقم 3 را دنیا رقم 3 پاپ تون بگیرن چور soymuş رقم 4 soymuş Gabimiz var gel akşam çiba laka. Akay Roma sera pub girip şeyler merin. Akay baba çoramagi şeyler bu tem akay Firuz brava. Akay baba rakami çor. Baba rakami çor merin. Hama pul şey parango hama da bul bori hama da peşleri şansmış ha. Şanslar biraz dur sağ. Hafta şans. Hafta sağ o şarkıda mesela daha şey. Akay Firucu o haftadan da akole da kadema. Yani o şarkı. Ami güzaştagir moya gabı şakay bobojon. Akay Firujon. Bolu her darde az bolu her darmon az bolu her khande
بالای هر یک باره مباره از شیطانانگو میبینی که با باره شیطان و دروی جنگی هم اکثر شمارین یک چول خطی دسمی که میره شیطانانگو یکی چول خطی برین یک اونسوی شیطانانگو برین خوب ایتون شیطان میرین هم اکثر شمارین شیطان اکی سعید شکر و شیطان سعید شکر و خود دوسته بود کشی اکی سعید چند خب پرتیشی داری شیطان خیده میرین دارشید اکی سعید چند خب پرتیشی داری هم اکثر شو یک چول کنید اکی جمع بابا جان 1100 پرتیشی 100 داشته نه تمام برین یک اونسوی شیطانانگو یک اونسوی برین اکی دنیا تو دقتی دی چیکار داری شیطان خیده رقم سیاه پاگیتگی میرین دارشید پاپا برین اکادون کارتر ayşırıyor یک سنتی کادو شاکا من دارشی tamam akşam hocam ben parti mikrofonu şöyle ben parti mikrofonu akşam ben دارشی o akşam canşucum bir şey ne böyle akşam canşucum sad dost akşam benim şey talango akşam ya şöyle ayak günü yak düz se çok pan şaşa yak düz se çok pan şaşa yak düz se çok pan şaşa ben şöyle Arkadaş Cemşit hazır parti olmuş şeyler. Nerede dar? Arkadaş Cemşit olmuş değil. Arkadaş Roma rakam şaş hazır şaşsal o şakanın çorsa diğer ona. Arkadaş dünya part girdi arkadaş dünya. Dışarıda parti arkadaş Roma tam dışarıda diğer parti şeyler. Ben dar. Arkadaş Roma arkadaş dünya dışarıda parti şey parango. Ben darşi. Arkadaş babacan rakam çor. Arkadaş kız dışarıda hazır dışarıda diğer parti. Ben darşe kafanıymış. Kas mesela o şaşı paran hafta dışarı. Merhaba arkadaşlar, bakın bu parça mikrofonu. Tuğra Meri, akşam hocam parça. Merhaba arkadaşlar, Meri. Bu. Akşam bu hocam parça şey ne? Akşam bu hocam parça bu kafon şey ne? Panca kesini. Panca kesini, panca kesini. Akşam bu hocam kuşu şey ne parça kafon arkadaşlar ma? Meri. O şan kadın da şey falan o. Be bakhili yani, be bakhili. Akşam sini. Akşam bu hocam hazır sesal parça dışarıda durur diğer şuna. Merin darşi. Mikrofonu Omar. Hamma da burd borí hamma da peşleri haft sağ o şaşırlar raften rakam yak. Hamma kısak şuna kadınıma. Rakam yak. Mikrofon makadını. Omar akay babacan pırdan ifita peş ki babacan. Akay baba ifita peş ki şeyler. Benim. Mikrofon makadını o yak şu rafta gibidanı. Akay baba mara fahmide sağ şey av bu kafonu şeyler. Akay baba mara fahmide sağ şey av bu kadın bu kafonumuş. Akay babacan cevap etti şeyler. Şu çıkar. Akay baba benim.
بابا جواب تکای بابا جون. اکای بابا فهم بوده تماش کس ای بچه جواب تکای بابا اینجا هم نایسیم پیشی پیش کن. ولی رقم یک. لو خونه است شکل میخوام میگم من ندیدم. خیلی شکر. رقم یک. 20 2 22 3 21 4 21 5 20 6 20 7 20 اکا بو رقم 2 او شما رقم 3 7 حاضر تک جمع شد. رقم 2 خطی کی رفته بشه پلنگو رقم 2 خطی او شما رقم میریم. اکا رمضان پافتوی رقم 3 و 6 شیرینه میریم. مایم خوب. حالی میبینیم خطی کی رفته شیرینه. میبینیم کی خطی کی رفته. میریم رقم 2 رقم 3 میریم. او شما میگه اکا اکای جمع شد جواب خطی کی رفته اکا کامنت دو مدد داره. دو مدد داره. دو دنیو اکا داره. میریم اکای جمع شد رقم 1 هیم. اکای جمع شد اکای دنیا اوشو چواکار. اکای دنیا خطی کی رفته اکا جون. در اکای دنیا گیرفته اوشو چواکار. میریم دارشی. اکای دنیا دو خطی کی رفته بشه نه. 5 تا دوستم 5 تا دوستم گاب نیست. میریم دارشی. رقم میسمین اکای روماجو پافتو اکا. آخر تو اکای جمع شد خطی. میریم. اکای سینی شیپاران دوستم در رقم بتون اکای 4200 دیگر اون اکا. میریم دارشی. اکای روماجو پافتو بشه اکتا میکنیم. اکای روم بیاد تو زنایست که میشه نه. میریم هم اکساف شما اکا جونو. میریم اکای فیروز همینجا اکا جون برو مالی شینا. اکای سینی رقمی 5 اکای 4200 دیگر اون 2000 چطور 4300 دیگر اون 2300 داشتی. میریم 2400 داشت میریم. اکای روما رقمی 6 رقمی 3 اکای رکتا میکنیم میریم دارشی. اکای بابا پافتوری اکا جونی ما 202 اکای بابا رقمی 4 رقمی 7 بابا رقمی 4 7 اکا جون آد میمونا میریم دارشی. اکای جمعشه رقمی اکا رقمی 2 اکای جمعشه رقمی اکا دا جون رکتا میکنیم دارشی. اکای دنیا اکای دنیا خود سر منوز بشینن 5000 آد میمونا اکا اوشو چاکا میریم دارشی. اکی میریم اکای تینکوف 400 اکای روما شیپاران 200 minus biri 600 400 دیگر اون اکای جمشیدون 200 دیگر اون اکای دالشی. میگه هم دا برد ولی هم دا پیشتری رقم 3 رقم 3 یوزو سال مکای میرساجون گاب نه رقم 4 10 رقم 5 21 رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 رقم 2 شرینا دا اکادون ما بور رقم کشید بور رقم 5 او شاکر رقم 6 می اولا اکادون اکای پابلو اگر باشه اکای اکای یوسف خان باقی نیست اکای دنیا اکای فیروز باشه اکای فیروز است اکای میتاجون باقی اکای فیروز هم است بگیم پولیسی که دار اکای دنیا من دار او شاکر من دار 5 رقم 6 می اول پاشم اش کنه بود اکای بابا جان رقم 7 4 فاکتوری اکای بابا رقم 7 4 میرم اکو هم اکساک شده اکد پاس گابل اکای جمشجون گابل اکای بابا شیپان پافتور اکای میریم هم اکساک شده شیپانگو اکای خوشبخت شما اکای جون سلام علیک سلام اکای جون میریم دار شکوی ما رقمی 15 رقمی 6 رفتیم آواز کن آواز چون اکای خوشبخت جون اکای سین رقمی 5 4800 شینا میریم گابل اکای جمشجون
Akay Roma disa digar. Akam 4-7 akay bobo disa mepartuyim. Akay Jamshid من اکوی ما هم اکثر شد اکمی شهش میتون اکمی کویمشان ده اکمی 7 12 پس اگر اب نیز اکمی 1 11 اکمی 2 10 3 ولی 4 بیساد پیریز بعض اوشنون اکمی 5 اوشکم اکو کن اکسی 22 اکو بوبر اکمی 3 اوشا اکمی اکوی رقمگی تقریب باید ترش رقم گیریم اکای فیروز چه رقم گیری اکای دنیا همینجا اکای دنیا رقم 7 4 1 2 خلوش پلنگو بریم اکای جمشید جان شما اکای من زنده و شکا ولی هول اکای فیروز جان بگی اکای دنیا بگی رقم 1 2 7 4 خلوش کدوم شورده بریم داشی 7 تا بوش کنیم 7 تا اکای فیروز گاب نیست اکای دنیا 2 7 گیری اکای فیروز جان 2 7 گیری تگم اکای فیروز رفت 1 4 یک یا اکای شبیه اکای اکای اناس بتین اول اکای میسالیون صاحب اکای ما من دارسی اکای سزار اکای چوم اکای جامشجو شو اکای ما ازور آن بوزه اکای زنده وشی 2 7 اکای دنیا گیت اکای فیروز اکای فیروز رقم 1 رقم 4 خوریا یا رقم خیلی 1 اکای اناس بریم اکای سین شیپران 4700 اکای روما شیپران 600 اکای دنیا رقم 2 رقم 7 2 7 اکای 5000 4800 بریم اکای جمشید اکای ما خوش اومدی اکای فیروز کدوم رقم گیشه نه رقم 1 4 اون اکای سایجون اکای سین بیا اکای ادامه ببینید اکای فیروز رقم بتو چه رقم 1 4 خلیای اکای سین یوز اکای اناجون هم اکای اکما دیم اکختی کو اکای کدوم شو میگیره او چه اخت بریم اکای سین رقم 1 بتو اکای سینی اکای فیروز اکای فیروز فایزالی اکای رقم 1 بتو اکای جون اکای رسول صاحب میکنه جون بچه‌ها چرا بریم خودش اکای اناس رقم 4 بریم اکای اناس رقم 4 اکای جون اکای کشینا من دارش اکای اناس جون اکای میکنه اکای فیروز رقم 1 میگیشه نه نه باشه اکای میرسه در رقم تو ما که 200 پافگر اکای اناس جواب اکای فیروز جواب اکای اناس جون اکای کشینا اکای فیروز رقم نه اکای میرسه رقم 1 بتو کشینا اکای میرسه رقم 1 اکای فیروز پول پارسه بس اکای فیروز دامج شینا اکو مثلا اکای فیروز دامج بدای اکای اناس می پارتویم اول بس اکای فیروز پول پارسه شینا اکای فیروز اون اکای فیروز اکای اناجون اکای شینا اکای فیروز اون اکای فیروز بارا بی بارا بی اکای فیروز رقم 7 گیل 7 درا گیل تا اکای سوی یک اکای دنیا اوچادا بود یک کندان یک خوری اکای فیروز جون بتون شینا یک سوال شکستاج دادرم اکای اناس رقم 4 اکای کنیم نه یسون اکای شوخ جون اکای فیروز رقم 1 بتون اکای تمام فیز اکای اکای سایلون پیشان شمیدم اکای فیروز افلا پیش شینا بوشم تمام اکای فیروز دوباره بدورم رقم تایو نه اگر نباشی اکای فیروز 1900 دیگر نونام من داشتی اکای اناس کیو شده اکای اناس جون اکای اناس 300 200 دیگر شده من داشتی تمام اکای خوشبخت جون اکای میسالیون خورمش میریم اکای اناس اومدی من رودی تمام اکای فیروز افلا پیش میکنم من داشتی رقم 4 4 12
5 5 22 6 6 20 7 7 10 رقم 1 رقم 1 31 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 شدن 10 اکا بور رقم رقم دمیر همه در بور رفتیم درشی اکا فیروزه کی نباشی سلوچان کور نباشی دواره بدون موشی نه بریم مکدون یا لایک میزنیم هم اکثر شدن زنده باش مکدونی من رفتیم درشی یا از رقم دمیر شدن اکا مثل رقم خودش هم میجنگیم شد پرنگ رقم خودش هم میجنگیم یا از رقم دمیر اکا اماس اون اکا بریم یا اکا میچای خودش رقم تو دوباره میگم یا قبل نکن یا از رقم دو رفتیم شدن آیش شما میگیم اکای سینی شیپران 4600 همینجا ست هستش کردیم تمام قبل نیست هم اکای سینی اکای 4600 اکای روما شیپران 400 اکای جمشید شیپران 27 اکای دونوتوز 4600 اکای اناس 100 اکای فیروز شیپران 1900 2400 نه دالشی اکای دو شیپرانگو 2 10 اکای 3 22 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 21 رقم 6 6 همون میگیم 20 رقم 7 بدبخت رقم 7 22 بدار رقم 1 خوشبخت 11 بدار اکادیون من وارا میدم مرحمت صدر رقم 2 رقم 7 وارا کرد میرین شد پلنگو 2 3 و 7 وارا کرد رقم 3 و رقم 7 میریم اکادیون من رقم 4 همودا برد بوری اکای فیروز رقم 1 اکای سین رقم 5 بریم اکای فیروز 1 اکای سین رقم 5 من سویبو رقم 2 6 4 سویبوش 4 والا پاس اکای سینی چرا بتون سینی اکای دنیا پاس اکای دنیا رقم 2 دنیا رقم 2 سینی رقم 4 بتون بود اکای روماجو رقم 6 پاس میکشینا رقم 6 4 سویبوش اوه سینی رقم 4 رقم 5 اختای 6 خولیمون ساک بریم اکای روماجو رقم 6 میکشینا بریم هم اکثر شما اکادیمی ما زنده و سربلند باشین اما آباد باشین میرسه میگه رقم 6 میرسه رقم 6 اکای رو مخصوص گیر تشه پلنگو سوی بشکلش گیر اکادیمی ما سوی بشکلش گیر و اکای وقتی کوره پانتازه جلو کرد هم اکای رو ما رقم 6 آیسته اکای میری هم دابون بوری هم دا پیش داری حاضر میزن 1800 رو اش شاکا بریم هم اکثر شما دیم زنده باشین شیرنا یک لایک بزنید اکادیمی میریم دالشی هم اکثر شما اکادیمی زنده و سربلند و خانواد باشین میریم اکای پاولو بچه بینم خوری بود نبود اکادیمی بیش کنید جان ما بودیم دارو جان شکن آز خوری میشه کم بود رو بجنگیم شیرنا بود رو بجنگیم بریم رقم 1 اکای فیروز شیپران 2100 رو گلونا رقم 5 4 اکای سینی شیپران 4000 او دونا رقم 2 اکای جمشید اکای دنیا توی 4300 دیگر دونا اکای روما شیپران 100 رو گلونا رقم 6 همون دا بود بوله همون دا پیشتری میرم رقم 4800 شو رقم 4 شیپرانگو 20 رقم 5 جانون لابا پیش همون میگه میریم 10 رقم 6 اکای روما او میگه میریم 22 رقم 7 7 30 رقم 1 22 بدار رقم 2 20 رقم 3 شیپالانگو 21 7 او شاکر رقم 1 میریم اکای دنیا او شاشه نه اکای لایک میزنیم میریم دالشی اکای روماجو رقم 3 و 6 اکای من پافتوری شینا میریم هم اکثر شو هر رقم ها رقم 7 رقم 1 میریم لابا اکای سرش کرو شینا میریم دالشی لابا اکای جون هازار رقم 1 میریم اکای او شاکای دنیا غم دیل غم جان غم یار غم دیل دنیا
بریم další. Havza raqam یک آتشه پالانگو بگردی جا بگردی لا بگردی دو بریم další. گابرید اکای سینی شپان 4002 شکجون 3900 اینو بگم اکای روما شپان 100 میپاکن اکای دنیا شپان 4300 شکا 4300 جمعی 1800 میشه 6100 5900 دیگر میکنه اکای اناس شپان نوتا او اکای فیروز شپان نوتا 10100 شکجون میکنه بوشی 10000 او اکا اکاجون امی اگرون ایمیل جه اکا بوده اکا میا کنکوس هست بوده 21 کنکوس گیل 21 اکا میده 22 سرفراز در کلوب در شهر اکا می 3 10 اکا می 4 کارتن او کنمون 20 بدن کن اکا می 5 وشامون 5 11 6 6 32 7 7 20 6 او شاکو کاوچ اکا میگه که سپونسر در کنه کدوم اینستاگرامش پیش بودنه مرحمت میگه انا 1000 روبلی میرین další کدوم هستم مرحمت میگه 1000 روبلی شپانگو 5 تا 7000 گارانت تدفیش میدن او اکای راجع افتاد اکادون ما رقم 6000 رقم هفت میریم ژلاتینو مرحمت اکادونو 6000 رقم هفت رقم ما هم اصلا شدیم دوست اون باشه که دست دوست در پریشانی و در درموندگی اون میگه میریم اکای سعی نه سپونسرش کدوم چهار دادن در کوبی نه تشکیل شده میشه اکا هم اکثر شده پالانگو زنده و سربالا ماشین او میگه میخوام با اینستاگرام کنم که کیو اکای سینی شیپان 3800 اکای رمضان شیپان انا 300 نشینه اکای جمشید 2 شیپان 5 دنیا 5700 نه اکای اناس رقم 4 پافتوری اکای فیروز 1900 میلیارد میریم رقمی 7 7 11 رقم 1 11 رقم 2 هول میشه اکادمی من 11 اکای رجب صبر میکنه رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 رقم 6 10 اوش رقم 4 که الان همجا شینا 14 رقم 5 همون در بور بوری همون در فشاری شکانگو زنده و سربالند و خاناباد بشین او میگه میریم هم اکثر شون اکادمی ما اکوی الحکی مزه میریم اکه اناس همجا اکه اناس 14 رقم 5 میشه پانگو هم اکثر شون اکادمی ما دوز آن باشد در دست دوز در پریشانی و در درماندگی او میگه میریم 2 هفت لیچون بکن آنها ها 2 هفت این توصیق شبه کنش بکن گبریز 14 رقم 5 از 2 هفت لیچ آنها ها چی گفت میشه چی میون اشکاس خوب اکای سین شیپان 3700 اکای روما شیپان 100 گل نکنیم اکای دنیا 2 هفت شیپان 5500 اکای اناس همجا اکای اناس اکای فیروز رقم 1800 گل نه اکای اناس همش کارتلا پاس میکشه نه بریم پولی خودم اگه نیست هم اکثر شما کدوم زنده باشین شیپانگو زنده باشین اکای اناس همجا نیست میریم další اکای میرسید همجا اکای میرسید هم اکای 200 پافتگر اکای میرسید همجا اکای میرسید اکای میرسید رقم 4 بتون اکا اکای میرسید رقم 4 بتون شینا اکای میرسید رقم 4 بتون شینا اکای 100 روبل دیگر اونا اکای پابلو تایو شما دیکن آواز تشینا رقم 5 با اکای عجبو 20 رقم 6 شینا 22 رقم 7 11 رقم 1 21 رقم 2 30 دادین رقم 3 20 4 دیونه شگر 14 اکا بو رقمی 2 او شاگه رقم 3 اکای فیروز او میگیم اکای سینی پاس بکنی رقم تشینا اکای 5 اکای سینی پاس بکنی اکای پابلو همینجا اکای پابلو
بریم هم اکثر شو کردن رقم 2 رقم 3 بریم پاس ها اکای سینی پول تا چالیکن شو پاتمو چالیکن ول کوکشو رقم بریم اکای پابلو همجا کجون بریم 2 رقم 3 بریم پابلو رقم 5 میگیره کا 3700 کسینی پابلو رقم 5 اکای ول کومس اکای اساس میتونه بچو داوود شب نشه پلنگو اکای یاد بعد اکای لا سختی با اکای راجع بتایی توی اکای سینی 3700 چالیکن پول تا شینا سینی 3700 شینا دوری تمام کجون بریم اکای روما شیپرنگ صد به پاک کجون ما اول خولی میشه شیپرنگو اکای جامشه دو و کجون 5 اکای دنیا 5500 شکم میموند 5900 رو دیگر اکای میرشو اول نمونکا اکای فیروز شیپرنگ 1800 1700 دیگر نمونتا اکای پابلو اکای 5 چند اکای پابلو اکای 5 اکای کشینا زورشو 400 500 300 سمسخری tamam akay sini bilense partuta. Akay Pablo chance parsa kajun cevap teşekkür tesi daka. Akay ve fon daka o şara mesela şeyna sal bakayım. Akay Pablo akay panja da chance parsa başı efira peş hiç tada buzu bir şeyna. Akay Pablo çorsa parsa sesler diğer dona. Akay buzu taban olsa öyle takdiriyor. Şimdi akay ise biz akay çor bistiyar akay panj biz akay şaş bistiyar ana ha akay ha bistadı milyon taşkar akay yak بیست رقم 2 3 ولی او شاکا من جاش رقم 3 اکر به تو صاحب میگم خولی میشه به جنگیم اکر لایک اکر رو ماجرا رقم 3 و 5 پاختره کنم اکر رو رقم 3 و 5 پاخته شینا رقم 2 رقم 3 میشه فهم هم اکثر شده نه زنده و سربلند خانواده باشین تو در این خانه مبارک شاه او میگه میریم همه بود بوره اکر اساس مثل رقم خانه بشه بهتون بزرگ شینا میریم درسی دو رقم 3 میشه فهم او شاکای دنیا میگه من درسی میدی رقم دنیا من درسی اما اکای پابلو شیپان مثلا دستا رو دیگر اکای رو مجموع شیپان اکای رو ما پافتورا کجون اکای جامشه شیپان انا ختم اکای دنیا تجربه تا 6300 اکای میرشو رقم 4 پافتورا کجون 36 پافتور گاب نیست اکای فیروز رقم 1 1600 دیگر اکای رو مجموع رقم میکنه اکای میرشو بود که رقم 4 پافتورا کا میر سعید رقم 4 پافتورا کا رقم 4 اکای میر سعید پافتور شینا اکو تست جوابتون بوزا باره شینا نباشه مثل چو داخل انجام بوده اکای عجب رقم 4 رقم که شینا بریم اکای عجب رقم 4 من دالشی اکای عجب رقم که شینا بریم رقم 3 20 4 21 5 21 رقم 6 رقم 6 شینا 10 رقم 7 جونم و پیش رقم 7 12 من دالشی رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 20 اکادم بو رقم 1 او شاکا من رقم 2 اکای فیروزه او شاکا من دالشی اکای راجع به پارتو میشه فلان میریم اکای راجع میشه شده دو خوشم بتون دکجون من دالشی اکای راجع به پارتو اکای فیروز او شاکا من یا اکای رقم 2 میریم هم دا بود بولی شه فلان هم دا بود بولی هم دا پیش روی اون میگه میشه زنده باشه کدوم زنده باشه هم اکثر شده کدوم
دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی. رقم یک رقم دو بریم. میگن 2 تن تورسی شکلتی ایزول شکرش گرم نیست. اکی پابلو شیپان 100 روزگار. اکی رمجان شیپان 800 پارتی 400 گرم دیم خود میروه. اکی دنیا رقمی 2,700 گرم. اکی رجب شیپان 500 پارتی دیم خود میروه 300 گرم. اکی فیروز 1600 شیران 1100 روبلی دیگر دارم. اکی من درس رقمی 2. نمره 2 اکادمی من 200. رقم 2 شیپان. رقم 3 22. رقم 4 21. رقم 5 21. رقم 6 10. رقم 7 10. رقم 1 شیرنار 11. اکادمی بول رقم 3 اکی پابلو اکی انا روماجون آش شو اکادمی من 13. رقم شما هم اکثر شما دید. او اکی خوشبختون سلام علیکم. توضیح اکادمی سلامتی و سوس نیج همانه شکر اکی خوشبختون چول شیرنار سلامتی شکر اکی 13. رقم شما می اکی رجب آمد اکی دو فولدر خود نمیشه 13. رقم شما می هم اکثر شما دید. او اکی خوشبختون میشه شیرنار صبر میکنه اکی خوشبختون میشه که من رقم 13. رقم شما صبر او شدن اون اکادمی میشه بریم هم اکثر شما دید. اکی رجب آمد اکی خوشبختون شیرنار سلامتی چکر اکی اکی باشه بیاد دو فولدر سه فولدر شیرنار بریم. اکی پابلو شیپانان آدونه اکی روما شیپانان 4800. اکی دنیا 5900. اکی رجب شیپانان جون 200. اکی فیروز 2000 دیگه من دالشی. رقم 4 رقم نکنه گل 21. رقم 5 دو خنده کنه گل 21. رقم 6 سه خنده کنه گل 10. رقم 7 توتاون 200 گنا کنه 10. رقم هر که ما رو یاد کرد 20. هر جا که قدم مونی 22. رقم 3 22. اکادمی ما 22 اینا بگیم رقم 2 رقم 3 واقعا مرحمت 300 روبلی سویبو رقم 2 3 واقعا سویبو رقم برام بوده شه پناهگاه برادرو رقم 2 رقم 3 واقعا 300 مرحمت اکادمی ما اکی پابلو 5 رقم اکادمی اکی فیروز رقم 1 اکادمی خود میریم. اکی دنیا رقم 7 میریم. اکی دنیا رقم 7 اکی پابلو رقم 5 اکی فیروز رقم 1 من دالشی. اکی علیفون رقم 4 اکی روما رقم 6 من دالشی. اکی علیفون 4 اکی روما رقم 6 1800 اوش اکادمی تشرینا اکی فیروز یک گیت تشرینا یک گیت به یگون پیجوات لینگ بولو لینگ مناکبو فقط دوزت همیشه تمام میریم هم اکثر شما دید زنده و اکادمی من زنده و سربلند باشین. اکی فیروز میگه که بگی دیگه این ماینه کفترچه تو مقام نباش دیگه میریم دلشی زیر رقم 3 اکادمی اوش شیپانگاه 1800 بود او میگه میریم آمد اکی پابلو پول داشتین اکی رجب خود سر گیم پرتوشین همه کسان پرتوش میریم دلشی برین اگه اون سوی شیپانگاه برین 4 و 5 اوکی میشن میریم شیپانگاه رقم 10 رقم 3 میدونی شده رقم 3 میدونی رقندکنه گل نبیدن دونه تسبقه ای گل تامیو آن نبیدن دونه تسبقه ای رقندکنه گل رقمی هفت اکی دنیا 5600 گرم اکجون. رقم 5 اکی روما اکی دنیا 5600. رقم 5 اکی انا پابلو تویست پابلو 300 گرم اکجون. رقم اکی فیروز اکی فیروزون 1700 گرم شینا. رقم 4 اکی رجب 100 پرتوشینا اکی روماجون 500 روبل گرم نمیریم 2 7 3 6 500 میریم 2 7 3 6 500 اوکی اکجون 2 7 3 6 500 اوکی هم در رقم داشت اکی روما در رقم دوری میره اکجون ما
اکر ما جواب تقریبا کپوشنه رقم 3 خط همون میگه شی پرنگا هم در بود بود هم در پیشروی کدام در 1800 رو باشه اکر جنو هر جو کی سفر داری قربان است اکر جواب داد می اوکی گفت رقم 3 20 4 10 پابلو 5 اسکابارا 22 6 11 7 21 1 10 یا 32 میبرویا یا 22 میبرویا یا 32 میبرویا یا 22 22 22 اکادون مرحمت نه صادری برای سویبوی رقمو بریم نه صادری سویبوی رقمو برام جنگ شی پالانگو ادامه بین ای مردم میتونه که بود رقم دوباره خونی شد بریم tak ای بونم یکم 22 در خنده بریم نه بریم اکای فروز کدوم شدن وراش رقمی 5 رقمی 2 بریم اکای برادر مرحمت نه صدا اکای فروز صدر اومده بریم اکای فروز رقم 1 گام زاگ برادر والا که فروز جون بریم ادامه بین ای مردم ادامه درون ای مردم چور پاس گاب نیست به اکای رو ماجرا اگه رقم تنظیم شده اکای رو ما رقم 36 رقم تنظیم نکرد بریم اکای جون میدونه خطا اکای فروز میدونه شیر پالانگو ادامه بین ای مردم میتونه که بدونه شیر پالانگو اکای رو ماجرا پاس کنیم میکشیم شاکر یا اکای رو فروز اومد کو بریم اکای 36 پاس 2 5 اوکی اکای بین ای مردم هیچ کنار داره اکای جان انا فروز هیچ کنار داره ماشین دادن سال بود 40 روز اکای فروزون بدون هیچ کنار داره رقم بریم 5 دنی شده 5 شده رقم 6 می 6 بریم اکای برادر اگه کسی دادن سال بود داره شده نه اکای فروزون هیچ کنار داره بدون رقم بریم چون جواب نیست آدمای به ای مردم برادران نستاده اگه کسی مرحمت رقمی 7 6 3 4 خوره اکو 7 6 3 4 دوباره نستاده خوره یا اکای فروز اومده باشه مرحمت بدونیم بجنگین شیطانگو فتاکا بریم 5 شده رقم 6 بریم هم اکساف شده شیطانگو زنده و شکر بریم درشی هر کی ما رو یاد کرد انتمون رو خدا بگویم درشی میدونیم شیطانگو فتاکا میدونیم ما باشم بریم فرگنی 5 شده رقم 1 بریم 1 2 5 1 2 5 1 2 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 اکای فیروز جان اکادیمون که باشه کتاب متا 800 روبل دیگه 1700 داشت 22300 اشتراک داده بزنید در رقم 1 اکای فیروز رقم 1 پولیس کارت دیگه میشه 1 31 2 11 3 10 اکای فیروز 22300 اوش چاشکنه اصلا کارتون من در شبات ازدیس رقم 2 میریم هم از بود ولی اکای هم اکثر شون شیطانانگو زنده و سربلند خانه باشیم اکو مثل رقم خودش هم بازی کنیم اکای رجب رقم 4 در بازی پلاسوی پاستر که جون من درشید اکای رجب رقم 4 در بازی پلاسوی پاستر که هم اکثر شون اکای فیروز اوش چاشکنه میریم هم اکثر شون شیطانانگو زنده و شاشکنه تا تمام دوستا رو گم نکنیم اکتا شیر هم اکا جون میبینیم شما توله یا اکثر رقم میدونیم جانتینا bunu period میگیم من درشید جانو ما پیش مصیبه حلیفه بریم اکرم 500 پاهه اخیرون برای کشیدن من درشی همون میبینیم شنه گم نیست اکری انا پابلو دوستا دیگه نشیدن
Akay Ramajon 300 گرم şeyler. Akay rakami 2 Akay dönüyor 5400 şeyler beni dersi. Akay Racab bu şey paranjon. Akay mak bu şaka. Akay Racab okuyon 500 şeyler دیگه نمیدونم فرق شده. بریم 23 یک 15 دا. Akay Racab بیام وقتی تمامش جکتگی رسیدن ببین کجا بریم. Akay فیروز رقمی 1 Akay 800 2300 میلیون 3000 o dakika. بریم. Akay Racab بیام ببین şeyler. Ve partneri رقمی 2 da 3 رقمی 3 da 4 da رقمی 5 da رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 şey پارانگو رقمی 1 22 bu var şu şey parango marhamat sarılı Akay Racab şey parango me partı makam benim ne akama sesler geldi onda gel beni dalsın sadece bir saat fotoğrafı beni dalsın برام در رقم 6 رقم 1 اکو مرحمت 300 شده مرادرو مرحمت 300 ای بچو کشا 5 برادر پاس ای میریم گابل اکای دنیا میدونه اکاجون اکای پابلو اکای رجب میدونه شرینا میریم اکاجونو 7 2 4 میریم اکای رجب رقمی 4 اکای دنیا رقمی 7 رقمی 2 میریم دالشی اکای روما رقمی 3 بود اکای روما رقمی 3 و 5 سو بوجو اکای روما رقمی 3 میریم اکای روما رقمی 3 5 مولا پاس کرد اکای رقمی میشه رقمو خودش هم جنگی راسیا رقمی 5 گاب نیست اکای راسیا رقمی کشینا 300 روی اکایون 300 پاکشینا میدارش هم اکثر شده کادر 1800 اوش شوا او میگه شاید پرنگ زنده و پربلند خانوبال بشه توی در این خانه مبارک شوا او میگه بریم هم اکثر شده شهر جناب شاید پرنگو نشانه رقمی 7 میریم هم در بوری هم در پشوی اکو میشه رقم خودش هم جنگ شاید پرنگ رقم خودش هم می جنگیم زنده و سربلند خانوبال بشه هم اکثر شده اکای پابلو جان او میگه اکای رمضان او میگه اکای رمضان او میگه اکای فیروز او میگه شینا من دالشی انا که شی پلنگو ما که بوشه رقم 6 رقم 7 میری هم پروژه اکای راست شی پلنگو می پارتن شینا من دالشی رقم 4 اکای روما اکای رجب تو او میشه اکای جون رقم 7 دا اکای دنیا 4800 روبل گل مکا میریم رقم 3 اکای روما او نونا اکای راسیا 1350 1000 دیگه شونا راسیا 1000 او دیگه نکا من دالشی بالیشی میش اکای راسیا اومد اکا جون اکای راسیا اومد میشه کفایو حچو انا او شاکا کده بدنا همون کفل ها 1800 او شرف رقمی 7 گپ تمام 12 یک گپ تمام 21 2 گپ تمام 11 3 11 4 10 مایلی 5 20 6 10 او شاکر رقمی یک همگی من دار شد رقمی 2 правильно او شا اکای رمضان رقمی 6 سه پافتوری اکای جان فیروز او شاکر جون من دار شد اکای رجب رقمی 4 پافتوری اکای جون اکای رمضان رقمی 3 و 6 اکای پافتوری شده پافتور لگا رقمی کدام میشه شد من دار شد اکای ول کن خودش اکای من میریم ها اکای رجب خود رقمی کدام میشه شد فلان جون ها مکسف شده اکای 3 و 6 پافتوری گابل اکای رمضان من دار شد هم اکثر شد که پرنگو زنده و سربلند خانوبال بشین توی در این خانه مبارک شد او میگه میریم اکای فیروز اوشی شد اکا جون او میگه می رقم یک نمیزنید از زوجه نمید تماشای کشف کنید میریم توتاونین دوستان گم نکنید میریم
اولی اکای ولکنجان خولی بشه آوش چه پرانگو صبر میکن جان اکای اوش چه میتن خولی شام میجنگیم شده نه اکای پابلوس صد دنیا اکای رومان اکیتا اکای دنیا 4600 نشه نه من درس اکای رجب شه پرانگو اکای میکنم اکای فیروز 3000 داشت 4700 رو مکان من درسی اکای راسته خیلی درست ما 1000 دور شه نه من درس رقمی د دا رقمی سه بسیار رقمی چور دا رقم پنج 20 شش رقم شش 22 رقم هفت 22 رقم یک 21 اکادیون مرحمت با برام بدونید که سالولی سویبو رقمو مرحمت رو برام بدونید اکای انا رومه میون 600 رو گشت کارتا جوانی اتاش میرید اکو مرحمت برام بدونید او اکای سینوخ شما دیو برام شده رقم 6 رقم 7 نه درشی سیصدی مرحمت اکای فیروز رقم 1 اکای فیروز رقم 1 اکای دنیا رقم 2 اکای دنیا رقم 2 میلی داشت سویبو رقم 345 مدار صبر که کجا رقم سینو رقم صبر میکنیم چور پاس اکای سین رقم 4 دوباره بتون تا سین رقم 4 دوباره سه سرولا بتون تا اکای روما رقم 3 روما رقم 3 سین دوباره رقم 4 رقم 5 اکای راسیا میری راسیا رقم 5 پابلو پاس کنه راسیا رقم 5 میریم دارشی تمام اکای راسیا 5 رقم 4 اکای سین 1 میریم دارش 1800 او شاه کدوم میذاره شیپارنگو همه بود بوری اما میگم اکای رجب جون شیپارن رقم میکنه شید نه اکای رجب رقم میکنه نه خیلی سال در خود حالا وارد شده قدر ولی سال نیست میریم دارش اون میگن شیپارنگو او شاه 1800 کدوم میذاره 6 فنشون داره رقم 7 میلیمون 6 7 رقم میریم دارشی همه بود بوری شیپارنگو زنده و سربالا باشه او شاه کدوم میذاره شده 1800 بود او میگه میشه او میگه بیزارم نتی اولا اکل سینجون بیزارم اکی صبر میکشه نجوم خولی شاکا کجون خولی شاکا اولی خولی میشم میتونه مثلا سوخن کنید سوخن هم اکثر شاید زنده و شاید باشه و همه خولی بشه همه خولی بشه شد همه فقط چکو کنه نکنه شروع از صبر کنه نکنه من دار شده کمی 7800 او شاکا جولی من من دار زنده و سربالند فنوبول شین رقم یک اکای فیروز اکای فیروز 4700 4400 شینا اوشوا رقم میده اکای جمشید اکای دنیا 4300 مثلا اوشی چهار اکای ما اکای روما رقم 300 مثلا اوشا اکای ما رقم 4 سینی 1700 سینی 700 گلونا اکای رقم 5700 گلونا نه دالشی اکاجون ما هم اکثر شده همه دا برد بوری همه دا پیشتری 1800 شده رقم 7 رفتیم 7 21 یک 10 2 11 3 20 4 21 5 20 6 21 اینم میگیریم 600 روی براش شروع مرحمت اکو 600 روی برام بدونیم رقمی 7 رقمی 4 رقمی 5 برای 7 4 6 تویش 7 4 6 میریم دلشی اکای فیروزو رقم 1 شد رو میریم اکای فیروز رقم 1 اکای دنیا رقم 2 اکای دنیا رقم 2 میریم رقمی 3 و 5 سوی بوش ده 600 روی اکای راسیا 5 عبدالون لکا 3 و 5 خوری موز اکای راسیا 5 عبدالون 3 عبدالون بریک شکت درود هم عبدالون 3 و 600 میریم اکای راسیا جواب میکنیم پس میشه پس که جون میریم او دامون بین مردم براتیش کنیسه
Tripyat pistol, tripyat şey falan. Arkadaşlar canına dur. Ben de şimdi yapayım. Hem pas şuna. Hap ayak meri. Bir bak şunu düşünün baba baktım ona. Evet. Ama meğer akşam isteği panç. Volume şey falan. Boşam ama bir gen şey falan. Büyük sevap şüpheci sağda şaşlar meri. Arkadaşlar agar bu gen şey falan çok mu vatan? Stat sağda bir gane kine gittim ben daha şey hafta dur. Ako bana şeker şaşlar. Sevpanada du pas. Sevpanada du pas. Agar yakın şunu durma. Ben hiç kanadı var. Kolay sevpanya kazandı. Tam dördüme dört şey falan yok. Ya rakam ise panja dördü dört sayı bu büyük bir şey falan yok zaten. Arka polis sokan yok şey falan fakat ne daha bir şey. Ya ne arka çocuğu ya gabi. Ya gabi çok. Arka sevpanya yok kazandı şaşlarım ama şey falan yok. Arka tufon salam aleyküm arka bana işte rakam ise panja medur arka. $600 arka tufon. sevpanya rakam şabigi rakam demedur arka. Yok sayı büyük bir şey ne. Ben darsiyak, dırse çok kolay. Dırse kolay. Çor, şarşaf, yak. Çor, şarşaf, yak. Правильно bu? Yak, dırse, çor, pan, şarşaf, ne? Arkayı firu çor adı çor. Tadı çor, se adı aşsa. Ama ki dı adı saklanıda uşağının darsi. Arkami yak. İdo 20 daka. Çor, 11 daka. Şaş, 20 daka. Haft, بسیار او شاخه ده از دو سال اصلا کارتا و دیزه رقم یک میریم اکنون اگر اونجا وقتی 500 پاک شده او 500 پاک یکم من داشت هم اکثر شده زنده و سربلند خانوبا باشه 17 رقم یک میریم شده او میگن زنده روشی اکنون هم اکثر شده من بودی پراسه دارم اکنون رقم همونجا خودشان نباید خواهد من داشت هم اکثر شده یالا اکی من شده پاهم من داشت یالا اکی هر کی ما رو یاد کرد از عمر وقتدار بود تا توانیم دوستان گناه دلشیم اکی پابلو شپا او مشکیم اکی روما شپا سال دیگر مکجام اکی دنیا رقمی 2 تو 1300 جمع 6200 جمع 2200 6500 بشه اون 6100 روبل دیگر اکا یعنی 6300 دیگر اکوی 6300 دیگر اکوی بریم اکی رجا 500 پاوسی 300 دیگر مکجام این دلشیم اکی فروش شپان 3700 روبل دیگر اکا بریم رقم یک هم اکثر شما کدوم رقم یک 20 2 رقم 2 11 3 رقم 3 20 4 رقم 4 10 5 رقم 5 شدن 21 6 رقم 6 11 7 رقم 7 21 این میخوام بگم شیپالان با باهاش شیپالان سه سالولی правильно بود правильно من در شکل برادر ما همه سفری برام دادیم بریم براش رقمی 5 رقمی 7 اکی فروز رقم 1 من دالشی اکی فروز رقم 1 اکی دنیا رقم 2 من دالشی رقمی 3 6 4 سوبور 3 6 4 3 6 4 3 6 پاس اکی رو ما پاسش کرد اکی راسی همینجا اکی سینی رقمی بگیم بدون شیپانو دواره اکی راسی اکی سینی همینجا شیرنا bir başka şey yapacağım. Seni çoruş sevu çoruş şaştayız. Seni rakamı çoruş rakamı şaş. Ben dalşi. Rakamı ise volumu tamam. Akayı rası amca da sev tuta. Davara. Benim hem aksak şöyle şey falan o zinde o şişeler var. Hem aksak şöyle. Hala.
5 میشه رقم 6 میره 1500 میشه میون دالشی اکای دو سه هم بگی کلاس میده اوش شما میره 1800 دیگه بری اون میگه میشه فقط هم اکثر شده روز آن باشه گیره دست روز در پاکستانی و در درموندگی اون میگه میره اونا هم اکثر شده اوکی 75 جانان میگیم با پیش ده رو من بیدم میریم هم اکثر شده من 5 رقم 6 میره 1800 اوش شما گرانتی نبود با پیش چون متون میگه میدم اکا کلمه که boşuna akay Firucun tutarken 3400 şeyler رقم میده اکای جمشید اکای دنیو 5700 دیگه اکا 23 اکای سینو رقم 46 اکای سینو تمام 100 روبل دیگه شده من دلشی خاصه او شاشه کارو 1800 او میگه میشه من کفو مخدوم ما 1800 اوشا کنه رقم 6 23 7 20 یک 20 دو 20 سه 20 چهار 22 بودای 5 رقم 5 11 اکای سینی اوش چهارتم دلشی بو میگن رقم 6 نمیدونم این از در تو بگید بودای بریم از نداری دیدا کم فقط دیدود هفتو اکای پابلو راکتا میکشه نمیریم 16 رقم 7 میکنم هم اکثر شده دلشی سینی 1800 اوش چهارتم میدان هم اکثر شده از زنده و سربلند خانواده باشیم توی در این خانه مبارک شویم ابو میگه درسی همه دا بوری همه دا پیشروی شش و میونشکن دست داده با رقم 7 میریم یاد دیگه داده نرفت میشه اکای پابلو راکتا اکای رمجان صد نپارتیم اکای دانا 27 اکای دنیا شیپالان اکای را بپل پارتوشی اکای را بشو اکای پابلو کل بیان یا تا میشه شیرنه اکای رمجان شیپالان 500 دیگه دون اکای 27 شیپان 5500 گرم اکای رجب شیپانون 200 دیگه دونه اکای فیروز 3300 دیگه دونه اکای پابلو 100 دیگه دونه و اکای سین اختیان 1900 دیگه من دارش هم اکثر شما کدوم زنده باشین رقم 6 میریم ایش هر زن رقم بخشید اما اکای رو مجموع 500 گرم کجا رقم 7 20 یک 12 رقم 2 21 رقم 3 30 4 11 5 21 رقم 6 31 اوش رقم 6 رقم آخر رقم 6 رقم 21 bu سی نمبر رو مکر اومدی اکر اومدن سی نمبر رو خریدن شکل بوده نه درسی او شاکر میگه می درسی اکو هم اکثر شده زنده و سربلند باشه او میگه می درسی شخص در رقم 7 می درسی هم اکثر شما دی این نارتون او میگه میشه یک خنده کنید گل ما چطور یک خنده کنید گل یک خنده کنید گل نبیدن دانت صدقه یک گل یک نیست آن خنده میاد آن نبیدن دانت صدقه یک خنده کنید گل شاید پلنگو شرزن 7 1 2 3 4 گل شاش نه کجون 5 7 می درشید اکای سینی دواره اخیر بشه نه دواره اخیر بود خیلی درست ما 1900 دوری شه نه آشش تا اکای رومان همین درشید اکای پابلو اونونا اکای رومان نه 100 گرم شه نه کجون اکای دو هفت شپان 5300 گرم اکای رجب شپان 100 دیگه اونا اکای فیروز 3200 دیگه اونا کامل درشید
7 20 20 اوکی پاس کنیم اولی خوریم شکلی کمی 2 20 تومه باب بودو دیگه دایش کنیم کمی 3 21 تیگو پاس کن 4 10 5 22 6 11 نه گفتم نمیشه 5 زد او شاید 5 کمی 6 میری اکی پابلو اون میگه من خدمت علایکی میذارم درش هم اکثر شده فرانگو زنده و سربلند خانواده دوشین توی در این خانه مبارک شب 5000 کمی 6 رفتیم درش چخاله اکی علی بگیرم اکی علی کی باشه دیگه بریم اکی من هم اکثر شده فرانگو یا علایکی میذارم درشی 5000 کمی 6 رفت اکی پابلو اوش شاکا من درشی اکی علی خانه تو شما اکی شیپانگو اکی پابلو شیپانگو 500 دیگه دونا اکی روما شیپانگو 700 دیگه من درشی انا اکی دنیا 5100 شینا اکی ردف او شینا اکی فریجان 3100 شینا رقمی 6 номер 6 20 رقمی 7 номер 7 11 رقمی 1 31 2 11 3 11 4 32 5 10 میلیون 5 یک شکست فکر درشی او رقم 14 رقم 5 میریم موزیک پسیگرا پرا رقم خالی هست رقم موزیک پسیگرا پرا بیاد نه موزیک پسیگرا پرا تکر رقم خالی زیر صبر میکنه شاکا 13 رقم 4 اکر راجع خوش شاکا او میگه شیرین هم اصلا شان دوست او موزیک بیا دست دوست در پریشانی ها و در درماندگی زنده و شاکداری من زنده و سربلند خانواده بشین توی در این خانه مبارک شکرین درش او میگه درش لبگری جا بگرد لبگری 14 رقم 5 میریم درش هم اکثر شاکا ای نه تو میشه پلنگو او میگه میریم اکی پابلو شیپرست اون شینا کوش 400 روبل دیگه رفت میریم اکی راجع شیپرست اکی من روان تا 500 یک دریم اکی دنیا شیپرست اون 4900 روبل دیگه اکی راجع 500 روبل دیگه اکی فریجون 3000 دیگه من دالشی بله بله اکی سینجو من نگفتم پوشت کنم خودش هم میتونم اکی 5 22 اکی 6 21 اکی 7 21 11 کنیوتا رقم 2 20 رقم 3 نوشین ندارم بچه بادرم 10 رقم 4 21 اکو بو رقم 5 رقم 6 بریم نوشکن با علم چه پا نه شایفی ده بالا اون خطه چشمش خود پیری بگو زنگ بزن شکری به خجان صدی خوبی فهمتو تو سیجا آنه بریم رقم 5 رقم 6 بریم پابلو شاکا شکری بلژوم بریم هم اصلا شده زنده و شکر ما من درشیم دوست آن باشه که گیر از دست دوست در پریشانی و در درماندگی اون میگه میری درشی هم هموز پیری میبرم و 5 میکنم بکرم 2 هفته لیستی گرم رنگ معروف کلش نیم 2 هفته رنگ معروف کل میشه 2 هفته رنگ معروف کل کنیوتا بیروت سینجه اخی اکایی انا پابلو سال کار نکرد اکای روما 300 دیگه نشینار اکای دنیا شیپان ایزولوش نکش نکرد 4700 دیگه اونا اکای رجا شیپان 400 دیگه اونا اکای فیروز شیپان 2900 دیگه اونا بندش 6 رقم 6 10 7 7 20 رقم 1 20 رقم 2 2 22 3 32 4 21 سه بخوام بگیم به وایروش رقم 5 20 او شاکم در درش رقم 3 رقم 4
خیلی بخوابگی از سربایان هشت فلان گفت من داشت هم اکثر شهر زنده و سربلند و خانواد و چین توی در این خانه مبارک شد ای لبگردی لو سه رقم چون بریم هم اکثر شهر ما زنده و سربلند و خانواد و چین توی مبارک شد اکو یک لایکی مزنه درش یک لایکی زن تو کشیده یک لایکی یک خنده کنه گل یک خنده کنه گل یک خنده کنه گل نبودن دانه خط توز زن شد اکای دنیا دو هفت گل چکمون بورگیا سه تا رقم چهار بریم گاب نیست گلی باشه گلی سه تا رقم چهار بریم گلی یعنی درش شما daha göster uçak olmadı mı? Akay kadrona koşan Akay Pablo 800 geldi ona Akay Romajon şerpana aktarına 700 lira ka Akay dünya şerpana aktarına 4500 şerinar Akay Rajab şerpana 300 diğer Akay Firuz şerpana gab bani fon şerpana 2800 diğer ka ben daha rakami çor sivyak pan 11 شش 20 7 12 یک 20 رقم 2 21 رقم 3 10 اکادیون ما 21 ای سیویاک ای چون سیویاک او شاکر اجا بگن در شاکر 5 تو پاس کن در اکای بایم تو شیدار اکای سینی دا اکای دنیا دارا پاس که اکای سینی میتونه اکای داوش تا شیدار نه دار شام اکثر شوشه پارانگو سینی Haca hoje a fera até da cá. Aonde que passa na cá? Olha aquela cena da já cheio paragou. Aquele sinjoz mesmo aquela cena peja está que eu meri. Aquela cena onde abda. Aquele dünya pas bek aquele müjjon passa o da hoş ta fera. Hafaşdan da akor hayır ya faş da hoş ta. Bitti. Tamam akşam da aquela siyah. Aquela cena o chat xewe akşam bitti pas. Gabret. Ola akay sinjo mes akay rasa bakti şeyna. Ve o şahıs mes şey falan o şahıs şey varına şöyle. Akay ana Pablo 700 gelma. Akay raja şey falan. Akay Roma 500 gelma. Akay dünya çoğu 600 gelma. Akay raja şey falan 800 gelma. Akay Firuz 700 gelma. Rasya rakam 600 rubl gelma dalşi. آخر پاس شکرون دام دو تا شنا میریم 50 ساعت شکرون 20 بوزن چه سوی کشه 50 رقم 6 10 7 20 بو خود بشه بوزن شکرون رقم 1 22 رقم 2 شتو چه میذاره 22 رقم 3 10 رقم 4 یا وارا بود رو فرم شد شکرون بوزی میخواد رقم 4 22 برای به تام شد برای رقم 6 2 4 یک 2 4 با 23 برای رقم 1 2 4 با 23 دسالی مرحمت سویبو رقمو دنیا 7 و اکای دنیا رقم 7 مگزمونو بجیب شده پر 7 اگه تا شده خود سویبو شده اکای روماجون اکای پابلو اکای پس کنو برات هزی اصلا دمینست اکای سینی رقم 5 بگی دا بودی پراسو اخده سینی رقم 5 دا بودی پراسو اخده سینی رقم 5 من دارشی دا بودی پراسو اخده دوش میجه اکای روما رقم 3 و پاس میکنه داور 100 روبلا اکای روما 600 پاس میکنه که داورا نگیره گام نیست نگیره 600 میکنه اکای روما جواب تکجانی ما پنج داورا خوله اکای موجی 5 بتون 5000 خوله نگیره 600 اکای سینی 5 اکای موجی سیگرا پرا بتون تکجان
اینم موجود سیده پر رقم 5 بریم موجود سیده پر رقم 5 6 سه مگم اکای روما 3 و 6 گرفتم میریم در چی روما رقم 3 و رقم 6 میریم در چی اکای انا سینی 3 و 6 سه روش گرفت اکای روما رو افشار پیش میکنه شده نه یک نشده رقم 2 میریم اکای سینی به شد بازی پاسو رقم 5 جمعتون بازی کردم بشه اکای سینی هم در بود بولی هم در پیشتری کدام ده 1200 رو شرط کنیم هم اکثر شما نشه پانگو چون اختا کرده بود میدارش او ویندوز سربالا و شکل ما هم اکثر شما ده یا لایکی بزنیم میدارش پانگو یک لایکی ده تو کچیگه بشه یک لایکی میدارش هم اکثر شما ده یک نشونه رقم بزنیم کدام ده اوش تن شرط پانگو انا 1200 رو ایشه جان حالا دو اکا 1000 پاس دیگه میریم اکای موژیک 1000 پاس باشه 800 رو گرم پراوینا کا پراوینا نه دارشی رقمی هفت اکای دنیا 4600 باشه 4400 گرم نام دارشی اکای موژیک بخوام از پیریف میکنه شینا 1000 پاس رقم 5 بعدی برای پیریف دو مخه جنو اکای موژیک چه خبره اکای موژیک 800 گرم مخه جون اکای رومان رقم میشه و 600 روبل گرم نام دارشی اکا رقم 2 1200 باشه رقم 2 20 3 3 21 4 4 11 5 5 20 6 6 10 7 7 32 1 1 22 7 oşağı رقم 1 میریم اکا اخیران خودم میکشه پیریف نماز خونم نمیکشه من نماز میخونم میام بوده دوام میتیم میریم یک هفته رقم 1 میریم همه دا بود بوری همه دا پیشنوی زنده و سربرم شین اکای موژیک جبه یک خودی رقم 5 بود تسانم اکای موژیک یک خودی رقم 5 بود پاسه بود تا اون چی میشه نمیشه اگر بودی اکادمی باید پیری مثلا میز 18 میکنیم بازی میکنیم تمام اکای تو اکای دنیا دو میلیون ایش بده اگه اکای 12 تو بره نام دلار بره اول این خدا میکشه بعد این خوشه پارا این خدا میکشه من درشی انا اکای روما او میشیم اکای دنیا 4400 داشتی 5400 گرم اکای می درشی اکای رجب 700 گرم نام می درشی اکای فیروز دو 600 گرم نام می درشی اکای رسه 500 گرم نام اکای موژیک شیپرا 700 گرم نام ای بلات درا پاس ره بخشی 5500 درشی درا پاس تو رقم 1 1 11 2 2 22 3 رقم 3 31 4 4 10 5 5 20 6 6 32 7 7 10 تو 26 oş akademi من خدمت نگهبان همه تو پیروی میرم میام با حضور بوده دام تیم اکای موجی جون 600 همین تمام ما کارتا کشیم بعد پیری اکادم پافتو اخر 5 بیشین یکا یا اکادم پاس بدین چاله اکادم من دالشی خب بگین یا جوابی تو کنم با بزنم برام اکای دنیا اول به اسم جوابی تو میرم اکای دنیا پافتو رو بعد پیری شیرا دواسا من اکای دنیا رقمی هاف اکادم تو باشی 5500 مینوس دادم که اکادم همین که میسا مرن دالشی اکای راسته بعد پیری پافتو اکادم پراوینا رقمی 6 تو رقمی 6 رقمی 2 رقم 2 رقم تا 400 500 رقم می‌نویسم که من می‌نویسم که داشتی اکا 35 کیلو پیشنا 35 کیلو نام خودم موتور 35 میشه اکا 30 میلیون نشگان چه میخریم میون تمام زکه پاولو پارتون رقم 800 تا شینا 700 تا بریم اکا موژیک شیپان خرید که اکا جون بنویسم با رقم تا اکا روما جون میون زنگ میزنم اکا روما رقمی
رقمی 6 رقمی 3 600 öz minüsüden de bakacağım. Nerede alışayım? Raketa. Arkaya mucuk raketa uçup buraya takacağım. 700 dönme parkın şeyler. Nerede alışayım? Arkaya raca ufta çıkartma. Arkaya raca bu. Arkaya sini. Amca arkaya sini. Arkaya sini amca bakacağım. Tamam arkaya Firuz açıp pıl tarakta kılımın. Arkaya Firuz pıl tarakta kılmıyor. İşte zangımdan çıkartma bakacağım. Я вам еще на джобаджок набрано, чтобы... Tamam Akay Firuz. Akay Firuz akşam yak akanı meclis ki boş bakacağım. 2600 ölçüyle meclis mikri. Akay Sini, hamice Akay Sini. Sini'ler akay puan şu an meclismiş meclis ha. Akay Sini, hamice Akay Sini. 2 ay. Akay acaba 700 ölçüyle. Akay Sini akay puan cam meclismiş. Akay Sini akay puan cam meclismiş. 1900 rakam meclis dalişi. Akay mujik buna zakın pliktan parton şeyine. Akay mujik parto buna parton pılta. Tamam دیگه. اما آخرش دیگه شد. ما اونجا که 700 پارت شینا. من هم میگم فقط پول تا پارت شینا. من خود دادم و جو کم بر پیری به موزه است سر بتون. اکر پول تا پارت اکر جا جو منی. اکر دنیا اکر موزیک بنا اسم موزیک پاک جو. اکر فیروجون اکر روسیه اکر رومانیون دا واتساپ مثل میون زنگ کردم بوده دامون که خودم میگم اون سپرانو پیری بتین مسکو می. اکر مسکو مرحمت ور نمود میشم بوزی دارم. من بوزی دارم. اگر عجب چهار پافتور میکشین من 700 پاس میکنم تو بنا ایستگاه کجا یعنی پافتور بوشی 4 تا بتون تبران نکن یعنی تمام پرابلم نیست آخه موجه پول تا پاس پول نداره اگر بام سال پاس تا که نیست آخرش روشن که خمیده بابا حضور بازی میکنه کجا بتونیم درگم کس برام مصاب بعد یک موقع رقم نکنی بیا بازی که کجا ما بکوشیدی ما 700 تا روی که کجا او اکای تو دیگه چون کجا ده یا بچه جوشی ده کاری او ایش بازی کنم اکر عجب بود تو 700 و شیشه نه او یک جون ما ترا روی کنم پلتا ما خیلی 700 پافتم او شدیم اکر تو دیدین بعد دیواره رقمی 4 خوله بعد پیری رقمی 4 خوله دانم افور میتونم زنگ بزنم اکر عجب جون میشه بکار مدرم میجنگم شیران لبوی به من رقم واسه تک تک جوی ما به هم خدونی گابون اکر تو دیدین خوب باشه که من بنه اوکی بکنم جون میوه بریم کامنتاری و میزنم خدونی گابون
Hava kısa kış olmadı dostum. Hava kısa kış olmadı. Hadi şöyle ne? Kto jest this? Kto jest this? Ve şöyle paranı sorgu rakamı önce sorgu rakamı. Ben danışayım. O akay sini. Sini rakam panca megiri akay sini jon. Akay sini rakam o akay romajo hamjai. Nar dün akay romak şu akay. O akay sini rakam panc. Akay 1900-1800. Akay romajon şel paran 600-400 başına. Verin. Akay ben aklıma bakıyorum falan mekin rakamı çok خوردم. Verin. Akaydan ha baksa akay Rusya همینجا داره این ها. akay Rusya 500-400. Verin درشی. بچه‌ها از زمان بدونن شل پلنگو. و در مکدون رقم میگیره رقمو خوریه. Benim akavuz bile duruyor ama Pablo'nun Akay ilerleyince Akay Roma daha önce bu kişiye zaten bu. Akay Dünya. Akay Dünya man Akay Dünya. Akay Dünya. Tamam sanırım no şiir şarkı. Dünya man Akay Dünya. بدون شوی پالانگو بدون رقم‌ها میگه من بوزون سر میکشه نه. ولی اکجونی ما. Akay Asya amca Akay sin رقم 5 اخیده. Akay Firuz ama Akay Firuz. Akay Firuz ama Akajom. Akay olmadan çoğursada Akay Asya amca Akay dünya kadar Akay Firuz mu? Bu vakti asıllıkla partimin şerine. Bahçoğda. Me durayım şey parango me durayım. Ako me durayım şey parango. Ako me durayım akama megin bozuya sar mekin şey parango me durayım. Akay romancı amca da Akay ma. Akay roma خیلی şey paran میجای Akajom. O çok iyi takım. Akay Firucu olarak hemen ayakta boza devam etmeye 2600 دیگر ماشینا. Akay dünya 5500-5400 دیگر ماشینا. Ben dalşı. Akay'ın dün pas efas hametini ya başola pali sanki başol duruyor. Benim Akay ham aksak şöyle şey paranın bozuyla sar mekin. Şöyle bozuyu bunu sar mekin. Benim dalşı. Benim dalşı. Akay dünya küçük Akay dünya. Dünya غمی دین غمی جان غمی یار غمی جان دنیا فیل بزید برام گفتم در واتساپ بنویسم آخرا o آمدم آمدی اکای دنیا آمدی 5400 مونم دلشی آمدی خوش آمده اکا tamam ama همینجا اکا رقمی چور خولی مونی سر رقمی چهار نام چتیری رقمی چهار یا بچه ها سلکه پارتن بچه ها ممدویانه شنا باش بازار دوام بتیم Akay dünya çora haft tamam aka. Dünya çora hafta girtay. Dünya çora hafta girtay boza sabır kanka. Rakamı pörçü verin. Akay dünya rakamı çora haft şey paran ki boşa 5300 milyon aka. Her şey bana rakamı şarj da rakamı haft katı katıran verin.
Arkadaşlar هم وقت شد فلان زنده و سربلند و خانواده توی بگوره شما arkaya dönüyor musun da WhatsApp reis داستان خوب گار میشه اونا شما دار میکنن بخیر کو درمان شده بدرشید sonra haftalık kahve takar benim aklıma هم وقت شما زنده و سربلند خانواده میشن توی داریم خونه و بگوره کنیم بدرشید اون میگه میشه پرنگو علکمی هفته گل بکنید همه در بگوری همه در پیشنوی بریم درشید بولش میشه پرنگو کن tamam o zakede korday ben akay dünya hafta çok pahalı sesler asar akay da çorta akay ama şaşırsa çorta akay firuz akay ne pan daha dur pansat sinir akay pan hazır haşsat ben şey falan da akay haft istedi akay ya da akay de şerina yozda akay ise biz akay çok istedi akay panj biz akay şaş istiyar Arkadaşlarım merhamet veremedim şey paranı sosyalde soygu rakamı. Soygu rakam merhamet veren sokasko. Ne bu sokasko. Tamam yani. Varaş rakamı hafta rakamı çor. Ve akay firuz rakamı yak. Akay firuz rakamı yak. Sinir rakamı pan. Akay sinir rakamı pan. Mühen dalişi. Akay Roma akay Asya akam tamam akay Roma akay Asya. Böyle şey parango soygu 2 3 soyboş. Rasya ka pas ka kajom napursim diye akaysa robajo pas ka kajom ya khatanan duşena. Jak to çocuğum şanki hadi şu peşin. Akay ma sev şaş. Akay ma kami sev kami şaş men delişi. Dumu kholimun da akay rasya dranan geçeyler. Benim aklıma saçma denin dostum gibi delişi şu an değil. Ben her tominum au megem şey falan au megem جانان اینا daha dar ve هم مثلا اکای محمود راجع به رقم ده اکای محمودی راجع به برای رقم ده رو بتون بخوام اکای محمودی برای سفر رقم ده رو بتون شیدا بله کدوم ده او شاشه پانا اگه بگه 1800 دلار داشت او میگه میریم تمام کجا بیش 1800 اکای محمودی راجع به رقم کنه داشت شی پانا رو هم بگه مو کاتیم ده هفت میزان نشون داره رقم یک میره او میگه شی پانا رو هم اصلا شده روز اون باشه گیر دست روز در پریشانی در درونگی 1800 او شان کدام داشته پلانگو بره خیلی یا زندان سربلند بخونه و بود بشه شه پلانگو بریم رقم یک اکای فیروزون شه پلانگ ختمه 2200 او دکر رقم پنج اکای سینی ختمه نکجان بشه 1500 یا دکر اکای رمجون 200 دکر تچا انا اکای محمد رجب دادا رقمی ده رکتا اکای رجب دادا رکتا رو کشید نه اکجون ve akay محمدی رجب دادا رکتا رو کشید نه او بگیم شوی پانانگو او بگیم اکای رجب دادا 300 پافته اوشنی اکای رجب دادا رقمی ده اوشنی میریم اکای رجب دادا مدی کدوم مزه شید پلنگو جانون بافیش کس مزه انوره جانون پدرکر گو بولایی اکای محمدی رجب دادا مده کجون جانون بافیش مو بطومه فخری یا نخونش کسی بخی جالده او yani o akay tigr salam aleyküm kışan akacağım rakam yak biz soruş vakati gecom rakam de biz rakam ise yozda rakam çor dozda rakam panj da rakam şaş istedir rakam haf da rakam şaş o şu an rakam yak akar maca o şu çaka akay tigr soruş vakacağım salamatı otuda ham aksaşla şeytanı var ona karşı اکای تیگو خورده تای کرشمه شاشیرا او شادمون تکه تیگو هیچ همین اون شاگه اکای محمدی بوشا که محمدی نکردی بریم دلیشی اکای محمدی او شادمون تکه جو پنج در علاقه را کنید ولی دلی 5 ولی نبود اول میبینی شروع
میبینیم بسیار منتشر کنن گالری نه یا کارول داره که جونا کارول ben dalış ve kartın hakem benim karola coş şikastar ola tajını masal bakma kartını tamam devam etsin akar ki hocam mesela forması bu cam görüşleri ya o boşluğu bir şey falan yok olmadı Mofik talab bu kartı ne normalde şey falan yok akar ki hocam mesela şey falan yok bu ya tabii bu kartı ne normalde akar Firuz bu kartı ne çıkış hiç ne kadar şey ne akar ki hocam mesela başka kadar bozum yakan şey ne hani çakçak falan akar Firuz'un çakçak falan bir gelen şey falan yok خالی میشم جنگ مکجون چی گفت اکر تیگر جون اکر محمد جون همه پرش نکرد بریم اکو بوی کارتای من اومد از نیم اومد از خالیشی نشید بریم دانشی اون میگه میریم اکر محمد جون اوش شواکم جونه بله اوش شواکم بریم دانشی همه کسا خوش اومده یک دل سه چهار پنج شش هفت هشت نه ده یازده دوازده سیزده 20 من دارش هم اکثر شما کدوم انا کی یک لایک میزنید دیگه لایک نزنید که دیگه لایک نزنید لایک کنم بگین چه کنم بریم چی اما کک نداشه فلان بریم در رقمی شهر زر رقمی هفت میریم هم دا بوری هم دا بوری هم دا کوی هم اکثر شما کدوم من بریم دارش اکو یا لایک میزنید بریم دارش دوست اون موشگی دست دوست در پریشانی و در درونگی او میگه میشه فلان او میگه این واقعا میشه نه اما خود همین دست ما کارت گارو شدی دست خود برمان شد پلیساکن گوران فقط دست رو جوامه یک میز خنه باشه کو شخص شاکر شخص رقمی هفت میشه نه زندان سربالان باشه هفتش تو اکایدو باکایرو دنیای کاش اگه کارتاش نه به اکای دنیا شیپران 5000 سال دیگه اونکا اکای راست شیپران جو 400 سه سال دیگه که من داشتم اکای رو ما شیپران 6 سال خدمت 400 شکلی نخوشی انا اکای رو ما جون شیپران انا то есть 10 نمیرسه کجانی ما 8600 و 400 دیگه من داشتم انا اکای رقم یک اکای فروش شیپران 2100 دیگه اکای سین شیپران 1400 دیگه من داشتم کجانی 1500 اکای باقیم تیگر رقمی هفت وجه زاد رقمی هفت سیویاک بگول نمیشه رقمی یک 20 رقمی 2 شرینا 11 رقمی 3 شیپران گو رقمی 3 20 رقمی 4 شرینا 22 زد رقمی 5 شرینا سیب در سی نمار ده رقمی 6 شیپران گو 10 اکو رقمی هفت زد رقمی همه در بود بوری همه در پیشایی من دارش همه اکثر شده کدوم زنده و سربلند و خونابود و شد من دارشی رقمی یک هفت شرینا هم اکثر شده که یلاکی میزه میشه کنم و یلاکی زنده و سربلند و خونابود و شد کنم و زنده و خونابود و شد توی در این خونه مبارک شد او اکای سینا سلام علیکم اکای سینا سلام علیکم خوشان اکای صدیق را که جان سلام اکتر صدار که اینجا همه نظر که بره رقمی هفت رقمی هفت میشه کنم همه دا بود بوری همه دا پشتری شدیدن او میگه میره شیپرانگو هم اکای دنیا شیپران هفت چور اکای 5100 شکرون 5700 دیگه اکای رسیه 10 دیگه تو 5100 تو 5500 بخشه کرد من دالشی اکای روما شیپران 1200 دیگه اکای فروش شیپران 2000 دیگه رکا اکای سینی 1300 دیگه رکا من دالشی گاب از اکای سلول اکای همون تیگه نباشه خیلی رقم یک 21 رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 3 22 اکادمی ما بارم بدون مرحمت سرلوش فرانگو
برا سه سالی رقمی شش رقمی هفت برکه اکوی برا درو مرتبه شی پلنگو برا میدونیم رقمی شش رقمی سه برکه داریم میریم دلیش رقمی شش رقمی سه برکه داریم میریم تو اکوی برا درو هست که اگه کس برا درو مرتبه رقمی شش رقمی سه برکه داریم اکای سین رقمی پنج شم درو میریم اکای سین رقمی پنج میریم سویبو رقمی دو سه چهار سویبوش چهار کی بود اکای دنیا اکای دنیا رقمی چهار میریم اکای فیروز همونجا اکای فیروز رقمی یک میریم او اکای نور خوشحال اکای رو رقمی سه میریم اکای رو رقمی سه میریم اکای نور زنده اکای نور رقمی دو بگی اکای نور رقمی دو اکای نور رقمی دو بشه اکای نور رقمی دو بتون تماشا شیر پنجم میریم دلشی هم اختصاص شده نخواهد او اکای ذکرونجو برای سیسده هم اپروش شده شما اکای ذکرونجو جکی بی اکای نور دو رو بتون نگی شده اکای فیروز همونجا اکای فیروز میریم دلشی اکای فیروز همونجا اکای فیروز وارد بله اکای نور وارد سیسده رقمی دو رو بگی شده یکیش 1800 بود رقمی دو را سه سوی بشگیری دو را کی نگه رقمی دو را او تا اکای نور رقم تا میکنیم من دلش اکای نور رقم تا میکنیم اکای سینی گیر هنه خواهد پنجه چون هنه تیگه برا هم درو برا اکای تیگه جو اکای تیگه که نگم سپاهمت شده من دلشی رقمی شش رقمی هفت رکا او شش رقمی هفت بریم اکای تیگه جو نگم سپاهمت پارتایی شده رقم من دلشی اکای نور رقم تا میکنیم 1800 او شده دارم او سطحان اکای دارم نیست رقمی ده اکای نور رقم تا میکنیم رقمی پنج اکای سینی هزار دیگر نونا رقمی چهار اکای دنیا شرفان 5200 دیگر نونا رقمی یک اکای فیروز 1700 دیگر نونا رقمی سه اکای روما 900 دیگر نونا اکای نور رقم تا میکنیم در بکفونیم همه در برد بوری همه در پیشتری شیپارنگو زنده و سربلند و خانواباد باشیم یلاکی مزن شیپارنگو یلاکی مزن میریم درش لایکین نگه میریم درش همه کسک شاید او اکای نور پولش آمد اکای نور آمد اختام پول دام اختام بیو شیپارنگو بکفونیم کدیم مزن اوشی بدنشان شده نه کس بدن اوش شوا اکار میگیم میریم دلیش گل دبوره ترکتر اکای فیروز همینجا اکای فیروز آمد اکای نور کدیم مزن اوشا 1800 دقت کی 500 میشه شیپارنگو اکادون دقت 500 کی میره شده نه جواب اکات هم بکفون دقت 500 رولی کی میره اکو هم اکسخ شده هفت دو اوکی اکای نور هفت دو اوکی میگه اکا اوکی میره رقمی دو رقمی هفت 12 رقمی یک 11 رقمی دو 30 رقمی سه 11 رقمی چهار 22 بوده 5 10 بوده 6 10 بوده رقمی دو نور اکای نور اوش اکای رقمی سه میریم هم بودن بود بوری هم بودن پشتری بین اوش چهار اکای نور هم اکسخ شده دو در رقمی سه میریم 500 در رقمی هفت میتر در اکای دنیا میریم هم اکسخ شده اکای ما دو دبودی پلاسور ادام دورا شیپارنگو دبودی پلاسور ادام دورا اکای نور میرسی رقم خورش هم میتر اکای جون میشه اکای راکتش نیم هم اکسخ شده شده از زنده و سربلند و کنابود دوشن توی در این خانه مبارک شود اون میگه میره شیپارنگو رقم دو رقم سه میریم میریم هم اکسخ شده اکای ما زنده باشه اکای دنیا 5200 خوری نیست حالا اکای نور خوری نیست شینا اکای دنیا 5700 5500 دیگر نشیند اکای رسیا 100 دیگر دونا اکای روما 700 دیگر دونا اکای فیروز 1600 دیگر دونا اکای سینی 1900 دیگر دونا حالی میشه شیر پلنگان که اکای اوچر اکای تیگرای رقمی سه 10 رقمی چهار 22 رقمی 5 11
رقم 6 20 اکای نور خود حاضر تا دارید. رقم 7 20 رقم 1 12 رقم 2 11 اکا 4 روش رقم 5 برید. او شاکای دنیا هم اکثر شاکای یا لایکی میده شی پلنگو میده در هم اکثر شده زنده و سربلند خانواده دوشین هم اکثر شاکای دنیا هر کی ما رو یا که ما اقدام تو رو یا که چورتان رقم 5 میده شی پلنگو اکادون ما یا لایکی میزنیم یا لایکی میزنیم در شی زنده و سربلند خانواده دوشین هر کی ما رو یا که اون وقت دو میده در شی رقم شو رقم 5 میده شی نه او میگه میشه پلنگو زنده و شین او شاکر میگه ندالشی اکادون لایکی میزنه شی پلنگو اکای تیگوجو او میگه شیطان خوری میشه بزرگ کشینا اکای نور خوری میشه بزرگ اکای دنیا شیطان 5900 دیگه اونا اکای رسیا او اکای روما شیطان 7500 دیگه اونا اکای فیلو شیطان 1600 و 1500 دیگه اونا اکای سی شیطان 900 دیگه اونا اکای فیلو همجا اکای فیلو او اکای تیگر نرودیم اکای 5 ده زنده و شکر تیگر 6 12 و همین اوگیو انوروی جنوب پراکنه تیم رقم 7 11 رقم 1 10 رقم 2 22 رقم 3 10 رقم 4 21 اکادون بول رقم 2 او شایان رقم 3 او میگه انوروی جنوب نموشه ده اکای راستی او شاکر رقم 3 بریم هم اکثر شاکر ما زنده و سربلند خانواده بشه یا لایکی میزنه شفاگو یک لایکی میزنه یک لایکی یک گلی اکای فیوژن ده همینجا اکای دیا وارد رو وارد میکنه بودی نبودی چون دیا وارد تفضل هم اکثر شاید هم وارد رقم 2000 رقم 3 میشه نه زنده و شکل هم اکثر شده رقم میده با میوشکن دست و عمل آورد رقم 3 میشه یا همه اکای فیوژن خوب برای خیلی دیگه بود که مثلا بود نباشه رقم داره بود این اکای یک گلی سوخان کرده این دیمش گلی سوخان کرده این گل میری مرا کم علیش کنم مرا کم علیش کنم از خودش هاکسی جو گام نیست خودش علیش بکن اکای دنیا 5700 اکای رسیا شیپران 500 اکای روما شیپران 300 اکای فیروز شیپران 1400 اکای سینی 700 از کو اکای سینی خودش هم اپرا شینا خودش ها گام نیست رقم 3 شیپرانگو 12 رقم 4 22 رقم 5 21 رقم 6 20 رقم 7 10 1 11 خیلی نشد رقم 2 20 چون شاکر رقم 5 چون که اکای دنیا اکای رمجان همجا شده اکای رمجان اون میگن شده پرانجان چون که اون نگفته تیزگو اومد اکای اون میگن 14 رقم 5 شده به زنده و سرفران بکنم بودو که 14 رقم 5 همه بود بودی همه پیش دوید شما میگن زنده و شکر رمجان هم اکثر شما دید پرتاونه دوستان رو گم نکنید خب 5 علیش تو دادم 5 تو دادم میری داشتی اکای نور برند خود بپاس اکا 4 و 5 4 و 7 4 و 7 اکا 4 و 7 نه 4 دو خیلی بلا علیش گفتم علیش خوندم خیلی یاد روی اکای دنیا شیپان 6100 مناکمه دارشی توزدن چرا علیش همین علیش کنیم توفیق کنیم میریم اکای رسیا شیپان 400 اکای دنیا 600 اکای دنیا 400 اکای روما شیپان 100 اکای فیروز 1300 اکای سین شیپان 600 علیش میگه توفیق کنیم اکای بوزا به من اکای رقم 5 22 6 نه 6 10 7 7 10 1 1 21 رقم 2 20 3
3 11 رقم 4 رقم 4 22 انا کجانی ما ورم بدون شه پرانگو 300 روبلی هم اکثر شاید ما با شما میفهمیم هم طرفا هم روحان هم میسان اکو با این گفت که بیا لایک هم بزنید وراش رقم 5 رقم 4 میره شه پرانگو ورا درو مرهم اکای فیروز رقم 1 300 روبلی ورا کجانی ما میره اکای دنیا هاف اکای فیروز 1 اکای دنیا رقم هاف میره دلشی رقم 2 خوله دواشه پرانگو اکای رو رقم 3 و 6 میریم اکای رو رقم 3 و رقم 6 میریم اکای تیگر اینجا اکای تیگر خوله 2 اکای تیگر رقم 2 میره دلشی اکای تیگر دوم دا اختر شینا دیدم اکای نه خودم زدم روشا میره دلشی اکای ما هم اکثر شما دید میره دلشی درا گیرید اکای تیگر درا گیرید شد اکای لایکی بزنید یا نمود میره دلشی تام بگیرید میره هم اکثر شما جانون انورو تقام نموشم و بطنه فخر اکا با نزدیکی جانون با دکار میگه شه پلنگو ای صوف نگوشه کدومی که با 3 تا 12 میزنه یا انور جانون از دهمو با 3 تا میزنه دو انور از جانون حالا کار هر روز میگیرشه که التماس نخرین شده بریم با بیاریم تیمرا چون رقم 5 میشه نه رقم 5 برای نشون رقم 4 بریم رقم 6 تویست درش او میگن شه پرنگو زنده و سربلند باشین شیروی نامه اکای رو من 907 میریم اکای دنیا شه پرنگ رقمی 7 اکای دنیا رقمی 7 5800 گرم شیدر من دلشی اکای فیروز رقمی شه پرنگ 1000 دیگر باشین من دلشی اکای رو من 900 تکجون 12400 گرم کردم من دلشی اکای تیگر 700 گرم کردم من دلشی اکای تیگر جون شه پرنگ 1700 گرم نکرد اکای تیگر 700 میگه من دلشی هم کسخ شوی هم دام اکای رو ماجا اومد بکفم شوی نه بره و خاگانس میشه نه اکای رو ما اومد ابوش میکفم رقم 6 میریم او رقم 6 اکای رو ما رقم 6 20 ها او اکای جلو سلام علیکم 12 رقم 1 اکای جلو شما اکای 30 رقم 2 11 رقم 3 20 رقم 4 11 رقم 5 3 ولی او رقم 5 3 نمبر بومد 3 نمبر اکای جلوجو شگیری حالا کجا خیلی سوزی خوش شینا سلامتی و سوز بین همانا کورو برات خوب اکای جلوجو او رقم 5 بسه سوزا بسه ولی شما اکای جلو رقم 5 او رقم 6 میشه پلنگو زنده باشه با رقم 5 علیش کرده با چپ تا میگه تا میشه تو تا میزنه میریم او شما اکای زنده و سربلند خانواده شما دوز آن باشد که دست دور در پریشانی ها بودن در زندگی ها بریم رقم 5 رقم 6 میشه نه زنده و سربلند باشه شده نه زنده و سربلند آباد باشه میریم اکای فریجون میون سی اشکال سینما روما اکای دنیا شیپان 5000 800 دو شکرون 5600 گردون همین دلشی انا اکای رسا شیپانیون 300 گردون اکای رومانیون 200 گردون اکای فیروز 900 گردون اکای سینی 600 شد 2400 2300 گردون همین دلشی کارتا دموزیار رقم 6 22 رقم 7 11 رقم 1 10 رقم 2 20 رقم 3 اکای روما 20 4 20 5 بوی وارا 22 اکادمی ما رقم 5 رقم شما بو وارا کشه پالا 6 5 6 5 واقعا مرحمت وارا میدون شه پالانگو 300 اکادمی ما 20 تایی 6 5 وارا اکادمی مرحمت اکای فیروز رقم یک دور وارا گار نیست یعنی شه پالانگو وارا 300 وارا اکای فیروز رقمش 6 رقم 5
Akay Firuz Yak. Dünya haftı çoğu. Akay dünya rakam ise rakam çoğu. Akay Romacan rakam ise şeyna. Akay Roma rakam ise. Akay Asya dıra dıra oradaydı o. Asya Akay Asya rakam dümeri. Akay Asya rakam dı. Dı soyu bücdüm aşağı falan. Dı soyu bücdüm var. Yapıyor Akay partiyonu hazır sesası. Hazır sesada bir yakar. بگی شرکت اصلا پول پارای کرده شده او شاک کرده بدن 1800 روبل دیگه او میگم هم مدد بود بود هم مدد پیشنهاد شیطان میگم شش نشون رقمی 7 نفر هم اصلا شو شده اكو علایتی میزنه من دالشی شیطان گو علایتی میزنه دیم ولا اگه فرامو کنه وقتی لاگو زست میزنه میره مکدون ما هم اصلا شو زنده و بلند سنوبر بشین توی داری خونه مبارک شد بریم همه کسا شما زنده و سربلند خانواده بشید بریم در شیبولشی میشید چند سال کمی حرف میشید او میگه شیر پلنگو زنده و سربلند هر کی ما رو یاد کرد از عمرش مخدار و توتان دوستان زنده ها پونه گپ چپو کسی رفته گپ چپو بیخیل بده من 1800 او شب بوی برام باشه شیر پلنگو بودم برادر باشه بوی برام میاد گپ چپ بریم دلشی اکاجون ما دو تقسیمش میکنم رقم 6 نشون رو بیستدرای رقم 7 میره 1800 او شار کدوم میزنه این مردم زنده و سربلند خونه و بود باشن شیطانجو رقم اکای فیروز شیطان 600 یا نکرد اکای دنیا رقم 7 چو اکای دنیا 5600 رو 5000 نکرد میره رقم ساکای روما اکای روماجون شیطان صد پارتون اکای رسیا او میشیم به خشی پلنگ کدوم مثلا او شوا شو گوخی 1800 رو بکردن ما بریم دلش زنده و سربلند خانواده بشین توی مبارک شد ما بریم یا خدا بگیر کی شو شد همه بریم اکوما رقمی هفت شی پلنگو 11 یک 21 2 21 3 12 اکای سوژوز یا odam بعد odam خیلی رقم 4 10 رقم 5 11 6 نگم رقم 6 ebune رقم 6 20 21 11 میگم رقم 1 رقم 2 رقم سالوی اکای سینو وارندرو موشی مرحمت دارن نسلا بدوشینا میریم اکو بارم نسدا رقم 1 رقم 2 رقم سالوی مرحمت شی پلنگو کوب کی میدوره یا odam aydırım budur bana ki beni ako kısa cam ekeyim میریم kofta مجبور میدوره میریم وارن 100 روبلی شیرینار میریم اکای دنیا اگه رقم تنها اکجون اکوی وارندرو هست اکای دنیا میگه 4 7 اگر بدوره اگر بدوره رقم داره اکای دنیا 4 7 اکوی بوزینگا وش مرحمت نه وش 4 7 درو ورشه پلنگو نه سالوری خوری هست اکای تیگ در نه سال خوری مونس رقمی بفکر اکای 5 5 اول اکای سینی تو رقم تخیل تو خب میدونی اون اکا سینی 5 ابی گو خوز 3 و 6 دبر پاس اکای رو من رقم 3 و 6 پاس که گاوز اکای رو جو 3 و 6 دبر پاس اکای تیگر 3 و 6 دبر نه سالوری خوری شی پلنگ یگان شما میگی اکا اکای تیگر 3 و 6 دبر نه سالوری خوری یگان شما میگی شینا نباشه اکای سینی یا رقم تا بدون رقم 50 تیگر 6 درو وارد میریم اکای تیگر رقم 6 6 اگیل تا اکای تیگر سینی 6 اگیل تا 3 و 5 خوری اکای سینی رقم 3 و 5 کدوم شما میگی شی پلنجو اکای سینی رقم 3 و 5 خوری شینا سینی رقم 3 اکای سینی رقم 3 5 خوری موسا ویک 4500 شد اکای تیگر جو شی پلنج خد 700 رو دیسا یک خری پاتول انا میره شی پلنگو هم دا بود بوری هم دا پیشروی کدوم بده اوش بدن شو بریم
رقم یک میشه رقم دو 5 ماه خالی ما شیر پلنگو برین یک اونسی شیر پلنگو باید که یک اونسی برین یک اونسی برین شیر بپرد گرد بکتی گرد شیر پلنگو یک اونسی باید تون برین شیر دارد برین که اکای تیگر قطعا از برو شیر پلنگ اونسی مرین دالشی بولشی میشی همه در بود برین همه در پیشتری الو اکاد bu kayıtlar ne bütün şeyler? Tuğla kadar mesela. Dokumentler ama bu ne zaman panjama gibi şeyler iltimos. Tamam. Ako panj kan durmadan verin. Panjam durma şey falan go. Verin dalşı. 5408 şey falan go. 5408 kadar mesela verin. Akar hoca da komentler ama bu nasıl panjama gibi şey var çok birbirinden verin dalşı. Ako rakamı verin. Ha maksat şey falan go. Sar falan boşun. Tamam akay dünya akay honjo panja girsin. Tamam akay honjo grafik şekil tamam. Tamam aksa şöyle az zinda sarbalan müşey خانواده düşün. Ve 5400 o şaşır falan. Tamam akadın da bul buri. Böyle dersi. Ne konuşuyor ne. Zinda sarbalan خانواده şaş şahap yasını okuyor. Şaş şahap yasını okuyor bir daha. Böyle dersi. Şaş şahap yasını okuyor bir daha. Akay ama sini katliam katbur okuyor. Şey paralar raqam ise kime ver gonsmi akay asa katam katbur okuyor. رقم دونه 5400 o şaşırır. Mene dalişi. Akay ilham plus omadak. Mene dalişi. Akay dünya 5200 oğud memuna. Mene dalişi. Rakam işaş akay tigr. Akayın da sade partoyşan. Rakam ise akay sini. 2300 do şakajon. Verin. 2300 cam 2300 minusi ne sar. 1400 şa. O 1400 دیگر نشینا من دلشی اکای همجون شیر پلان اختیمونا رقمی 5 اکای دنیا 3200 اکای تیگر 200 اکتا اکای سینیس انا 1400 اکای هم او من دلشی هم مدد بود بوله شیر پلانگو هم اکساب شده همین جا باشا کبرین اکای همجون خطی هم کنسا کنسومی برو خشینا 2 اسمی اوکی گفتای اکای هم رقمی 4 خطی کنسومی برو که هزاریا یکنیم هزاریا 5400 وی شینا میرین رقمی برا کجون میرین Akay Romajon şey falan da akay satıka şaşsaga pafta men daliş. Akay hom qatish kana merak ediyorum. Ben hem kafam şakagani. 5400 o şaşırına. Akay hom zaten şakat nemera. Ako me kafam şa hama da bul bole hama da peşere 5400. Rakam yak. Yak. Rakam edu toyuz. Rakam edu Akay rasya. Da. Sesini. Biz. Çor akay dünya çor. Yozda. 5 akay hom. 5 10 pari. Şaş tigir. Şaş. 10 7 7 بیست دو olur. Yak. Yak. بیست دو olur. Ako 2700 برا. 7 yak برا کرد 2700 برا کرد رقمی 7 رقمی یک کوک کرد که 10700 میدوره. برین در 10700 کی میدوره شیر پلنگو. پاپ هم بگیم که دوسته که جمع شه رقم خطر پاپ گیم جنگی نگیریم شد باید هرچون پاپ میکنید بکشیم باید هرچون. بریم اکای تیگر جون چخاله بکشه اینا. اکای سینی چخاله بکشه اکای جون. برین دلشی. اکای تیگر اکای سینی جواب بتین شیرنا. اکای تیگر اکای سینی جواب بتین.
شاش ورا اکای تیگر بگم میدونم اکای تیگر رقمی شاش رقمی سه را کی پا میگه خطا اکای سینی شیپارانگو رقمی سه را خطا اکای سینی کی پا میگیره چه پاس کنم اکو رقمی سه را کی پا میگه شیپارانگو اکای سینی هیچ کپا میگه نمیدونی یا کجا نمیدونیشم اکای تیگر جون خود 2900 پارتوشینا اکای سینی هیچ کنه داره رقمی سه میدونه که خطی هیچ کنه گرفتویی میریم اکای سینی جواب میتونی شش پا شش توخا گیری فوق خودش اکای تیگر شش پا میگه توخا میگه شینا اکای تیگر شش توخا میگه پا میگه اکای جو بافین پول پارتی رفت میره دلش اکایون جواب میتونی اکای سینی رقم میشه بگن سوری بش خودش گیرید اگر رقم شش سوری بش گیرید سه تا بدرون سه تا اکو میشه هیچ کپا نمیگه خطا اکای سینی بدره و دامه بیا مگه 1350 قطعه 1300 گرده بره یعنی پس قبل اکای همجون قبل سکن شو اکای همجون زنده و شکل کمیل کنید هیچ کنه درما اکای تیگر همجایی این اکای تیگر ما پولی کن اکای تیگر همون چی میگه اکای سینی اگر شش پا بودن شش پا میگه ایکده اکای تیگر اومد اکای تیگر او اکای تیگر اکای سینی میگه دو شش پا بگیریم شش پا میگیری و خود تو خمه گیره کجا اکای تیگر شش پا میگیری و خود تو خاکا هیچ کنه درما غیر ایخدا که غیر اوی رقم پا اکای سینی شش پا بگیریم تون اکای سینی شش پا بگیریم تو اکا هر تون دا اوکی سی شش پا تمام قبلی میره شیطانگو هفت نشون داره رقم یک میره همه دا بود بودیم همه دا پیشنه رو دیگه شما میگم تقریبا من کنترا کشمون تو چی میشه او بینده و سربلند خونه بود بشه شیطانگو همه دا بود بودیم همه دا پیشنهی هر کمو رو یاد کرد از اونش برخدار بود میره اکو ای بیره اگه کسی سلوچان نمیشه رقمی ده سه چور پنج سوای ده هزار افتا خوره برین شیطانگو برین یکنسی برین پنج هفت هزار رو سه سال که هفت هزار چورتا دیر کرد میرین دلش هم اکساک شماریم من اکجانه ما که باشین هفت برای نشون دو یک شش هفت یک شش هفت یک شش هفت یک ده سه چهار پنج شش هفت هشت نه ده یازده دوازده من اکجانه ما که باشین اکه تیگر خیلی سی هزار پافتی صد دنکه سی هزار دنکه هزار چهارصد بنوشکیم خطیو هزار ششصد اکه تیگر جون خیلی رسم هزار چهارصد بون اکه تیگر اکای تیگر آبشه 1400 دوری اکید 1400 میز کنم کنم 200 میز بود اکجا 1400 دور اکجا میرین دلشی اکای سینی 1400 دوری 100 روبل دیگه دون اکد میرین دلشی و این شاشل پلنگا 5400 جمعی 7000 200 روبل آشناتان قدمتون میز زمنه میریم شل پلنگو 7200 آشنا میکفون اکای تیگر شل پلنگ خطی رقمی هفت اگر بزنی 3200 بشن برای یک موسمی خوی می هیچ کنه سای کجنو هیچ کنه سای کافون میری رقمی یک اکای تیگر یک کافون کمی کافون میشه نه میری اکای تیگر یک کافون میشه اکای کافون کرده اکای تیگر یک کافون که اکای فیلو کافون کمی کافون میشه نه کافون اکای فیلو جو هم میده شیپان انجام میری رقمی یک اکای فیروز 11 6
20 7 او رقم یا 27 7 او شبکه 7200 اصلانی کارتا و دیزی سکو بریم دلشی همین موجود پاسور رقم 2 او شبای اکای دیگه بو خیرت بو پامونی انا اکای راستی رقم 2 پاسوری راستی رقم 2 پاسورا کدو این دارش اکای دیگه رو اکای دیگه او شبکه 7200 بود اکای راستی پاسور اکای راستی رقم 2 من هم اکثر شوی پرانو زینده سابانا باشین او شان اکرا اکای فیروز نرفت دو تا اکای حق کنسولی و او شان همین بوزه دامت بوزه پاسور رقم یاد نمیشه پرانو هم اون بود ولی نه باشه رقم زیاد اکای تیگر بتون اکای تیگر ختم میگم بریم دلیشی اکای دنیا و شیطان 3200 جمعی 7200 3200 جمعی 7200 در چه گندگی 10400 10200 اوناکا بریم دلیشی اکای راسیا همینجا کجام اکای روما شیطان 400 کجام اکای فیروز شیطان 500 کجام اکای سینی او اکا اکای شما سلام علیکم اکای تیگر رقم درام میگیره کجام اکای تیگر رقم داد وجود پراتوشه اکای شما روزی دو خلوچ نامات خلاص اکای تیگر رقم داد میره درش اکای تیگر جون رقم داد کجام ما که بوش 1400 1300 گام شیرنا اکای شما کنه صاحب کو افنه رقم خلوچ رقم داد یک دا رقم 2 20 رقم 3 21 رقم 4 22 رقم 5 21 رقم 6 11 رقم 7 21 او شا رقم 5 میشه نه اکای سینی رقم 5 پاسوری اکای سینی میره 14 رقم اکای شما انجا بیش کنه جون سینی رقم 5 پاسوری اکای جون میره هم اکثر شما زنده و سربالا باشه جوشی مجرد ها اکای سینی جون پولی شما میدونه جون میره اکای سینی رقم 5 پاسوری اکای جون جو میتونه جون 14 رقم 5 میره هم ادا بود روشه طبعا زنده و سربالا باشه که من زنده و سربالا باشه که تمام اکای سینی جون درست کرده بیر اکترشون ما بودنش بگیم بودیم همین یک خود نبر اسکر که شیرانه بود یک خود بود نمیم کارتا پاس نفت اینجا حالیز که اکای سینجا میپاکیم داست اکای دنیا و شیطان 10600 اکا اکای تیگر جون 1200 اکا جون اکای روما جون 200 اکا جون اکای فیروز 400 اکا جون اکای سینی اکای تصادف پاکیم من درش اکای 5 31 6 22 7 12 22 رقم 1 21 رقم 2 3 10 میون شکافت رقم 3 10 رقم 4 10 اکای تیگر جون اوش چاشه اینا رقم 2 رقم 3 میریم هم اکای تیگر یک گلی کنیم گاب نیست اکای سینی میجومه شیدن میجومه یک رقم 2 رقم 3 میریم یک کن دیگه هم اکای تیگر گلی باشه گلش میگه شیطان هم اکای گفتی روسا کنیم نترجیمه براد مود اکای تیگر جون اوش شاکه شوی کنم دستی روما اکای مو گریف میگیره ولی اکای روما گریشکه میگه دست مسمته پوشام گریفته یا یاده اکای سینی هم پوش شما های بلد گوی بیدن اکای دنیا رقمی 7 و 4 شیطان 10600 داشت 10400 دیگر اکای تیگر 1200 داشتی 1700 دیگر اکای روما شیطان 200 داشتی او اکای فیروجون شیطان 300 دیگر سینی 1000 روما 800 دیگر نه دلشی اکای سینی 1000 پاس اکای سینو 800 دیگر من داشت رقمی 3 21 4 4 10 3 20 بخشش 3 20 14 رقم 5 5 انا 5 21 6 6 6 21 7 7 7 22 یک ببخشید معلومه رقم 1
20 2 10 7 o şarkı rakam yazmayı. Ne yapılmış şey falan. Zorumu boşuma hon ne patlar hamı tarafa. Han yaz bu golü. Gabriel akal sinyon golü boşa golü şey akal sinyon. Akal sinyon var akal sinyon. Akal sinyon var başa diyum sayım خود رفت قبلون. خود مگه خندسی. زنده و سربلند باشه شد پرنده زنده و سربلند خانواده باشین توی دایی آنها توی دایی خانم مبارک کرد او میگه بریم حافظه رفتم یک رفته یک گلی رفته فیلتره این رفته گلی اکای دنیا شیپان 10,400 گرم 10,800 اکای تیگر شیپان 1,600 اکای روما شیپان جون اکای روما جون پافتورک جون اکای فیروز شیپان 200 اونا سینی اکای 700 گرم اکای سینی همینجا اکای سینی فیلت پیش اکا گابل اکای شنو فیلت پیش کن اکای این دلشی یک 10 2 11 3 12 4 20 5 20 رقم 6 شدن 21 رقم 7 شپانگو 11 اکادون ما بول رقم 6 میرن داشت رقم 7 اکای رو ماجا اوشو چا رقم سینو دیگری اکای سینی اکای سینی فیلا پیش کرد بو گل جواب نیست سینی رقم 5 فیلا پیش شوی نه همینجا اکای سینی اکای سوجو دوست خورش رقم اما اکای همینجا با سه خود چهار خود رفت اکای سوجو چهار خود رفت شنا چهار خود نمیدالشی رقم 6 رقم 7 شپان پای پاس دادم مخون بولیم داخل نخورید میرین دلش اومد شورا خونه خریدن اوکی چپ کردم میگیرم نمیخواشم همسر بو کشم دیگه جبران چند رقم یک گل میکنه اکای دنیا شپان 10,600 گرم اکای تیگر 1,500 گرم اکای رمجان 200 گرم اکای فیروز شپان 100 گرم اکای سین شپان 600 گرم میرین درس رقمی 7 رقمی 7 شدن 10 رقمی 1 شدن 11 رقمی 2 شپانگو 21 رقمی 3 شپانگو 10 رقمی 4 شپانگو 20 رقمی 5 شپانگو 23 رقمی 6 شپانگو 20 اوشا رقمی 6 20 بدون والده بله 5000 رقمی 6 اکو یا لایکی مزه در شپانگو یا لایکی مزه هم اکثر شده زنده و سربلند و خانواده شد تو در این خانه مبارک او میگه شده نه زنده و سربلند و خانواده بشیم 5000 رقم 6 تو پاش شده اکای سینی اوشو شاکا کامل اخیرا شده حالا سوال شده خواست کنم الان مداش 5000 رقم 6 هم اکثر شده نو زنده و سربلند خانواده بشیم رفتیم دلش رقمی 6 اکوی ما هم اکثر شده میریم هم اکای دنیا شیپان 10,600 و 10,400 اکای تیگر جون 1,400 شده اکای روما شیپان او اکای فیلوس شیپان او اکای سین شیپان 600 و 1,100 گرم میرین درش رقمی 6 21 7 22 1 رقمی 1 شدن 11 رقمی 2 21 رقمی 3 31 رقمی 4 20 رقمی 5 شدن 20 اکادوم بو رقمی 3 او شامگه می در جونو با پیش گنجینامو با پیش در همه هر دون در دون میدن بابوش کارمو با تو میفخیم 3000 رقمی شما می هم اکثر شما اکادوم می درس اکای فیروزون پاپه رقمی 1 شدن 3000 رقمی شما می
زنده و سربلند خانوار بکنیم توی در این خانه مبارک شد. او میگه میشه فرنگ او میگه چهار هفته کنیدی چکن دو تاکی آنا دنیا ها خیلی دنیا سخن میکنه و چهار هفت پولی زولکه شاید داشته چهار هفت پولی سه رقمی چهار میریم چهار پنج شش هفت یک سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت یک سه چهار بریم اکای دنیا شیپان 10,200 اکای تیگر شیپان 1300 اکای اکای روما شیپان 400 شینم اکای فیروز پافتور اکای اکای سینی 1000 او اکای نه دلش اکای فیروجان اکای یک پافتور شینم همینجا اکای فیروز 1000 پافتور پافتور اکای فیروز 1000 پافتور 900 روپیه شونا میرن دلشی 4 20 اکای 5 21 اکای 6 21 اکای 7 شینا 10 اکای 1 شیپارانگو 10 اکای 2 شینا 20 اکای 3 3 دیوناش 22 osh اکای 3 اکای 4 اکای روماجو osh چاکا برن دالش بو اکای روم اوناش بو همین 3 دی یا 3 و 7 دیوناش 3 و 6 دیوناش بو یا وقت دیوناش حساب باید دست پراریا 3 زن اکای 4 اکای تیگو همینجا شیپانی او میگه شینا هم اکثر شو اکادمی ما بوش مهم نفخر زنده و شکما هم طرفا هم روحان هم جسمان او میگه میریم زنده و شکر تیگ زنده و شکر اکای 3 زن اکای 4 تو تاش میکنه میره شیپالانگو چیوس نشونه میره 4 5 6 7 4 5 6 7 4 5 6 میره اکای دنیا 10,000 او اکا یعنی اکای تیگر شیپان 1300 داشتی 1200 گرفتیم اکای روما 400 داشتی 800 گرفتیم اکای فیروز 900 داشتی شده 800 گرفتیم اکای سینی شیپان 1000 داشتی گرفتیم نه 100 گرفتیم میرن دلشی 5 اکای 4 21 اکای 5 20 اکای 6 20 نمره 3 22 نمره 1 22 نمره 2 21 نمره تهیری 10 اکایون 22 22 یا میگیریم رقم 7 رقم 1 بارک مرحمت 300 رولی و 23 میره رقم 1 اکایون بارک رقم 7 رقم 1 میره شیپالانو بارک 300 رولی هم اکثر شدن زنده و سربلند و شد میره دلشی اکای دنیا رقم 4 اکای تیگر 2 دنیا رقم 4 تیگر رقم 2 اکایمو اکای روما رقم 3 و 6 اکای روما رقم 3 و رقم 6 سینی رقم 5 و اکای سینی میریم سینی فیها پیش شدن سینی رقم 5 میریم سینی رقم 5 دوارده 1800 او شاشه پلانگو کدوم میزنه گلا داو پاک کردن که تلفن ساعت کردیم میریم دلشی او شانگا کارا او شاوا کارا نگیم osh جون شا osh جون میریم اکادمی یا لایک میزنیم دیم لایک و فراموش نکنیم با خیلی لایک میزنیم دلشی زنده و سربلند خانوار بکنیم توی در این خانه مبارک شد او میگه میشه فرگو من اکی شیردن کجا 7 ریکان رفتم یک میر 1800 او شاکده بدارم جوی وارا اوید بوی جویان اوید من در ای هوا تو زمین کرده های من زمین کرتکشان نازنین اینا زمین هر اکر کدونی وقتی باشیم گل نبوله لده ترینکای مو کک نده من دلشی من اکادونی ما صاف میشه رقم نگمه 1800 او شاد کدون میزنم رقم 4 اکیز انا دنیا 9700 رقم 10 اکی تیگر اکادونی ما که باشیم 900 گز شیرنه تا تاونه 200 رو گونه کنید اکی رو ما 3 و 6 200 اکادونی ما اکی سینی 600 شیرنه اکو هم دا برد دوره هم دا پیشتر کدون 1800 رو شاد رفت رقم 1
یک 31 دو 20 سه 22 بدهش 4 11 5 10 6 22 7 10 اکادون ما بود رقم یک اکا اوشو شاشکنه رقم دومه اما دا بود بوری اما اکسا شو اکایی فیروز اوشو شاشکه 1800 او میگه می رقم فیروزون می درشی اما اکسا شما اوشو شاشکه میگه می درشی یا اگه رقم دومه شما زنده و سربلند خانوبا بشین توی داره خانم مبارک شد او میگه شیفرانگو زنده و سربلند بشین بریم هم اکسا شما دیم هر کنو رو یولتا از اونو وقتدار بود تاونه دوستان گونه شد دوستان مهربان مطمئن رقم ده شاکر از تنگیشون میرسه رقم خودشان بجنگه شیفرانگو بجنگیم اکای دنیا نه 1700 نه 1500 دیگر اکای تیگر نه سال شیفرانگو 800 دیگر اکای رومان 200 دیگر او اکجان اکای فیروز شیفران 800 بود 1300 دیگر اکجان ما 800 2500 تویسی 2600 2500 اکجان اکای فیروزون 2500 دیگر پراینا اکای سینی 500 روبل اکجان درش رقمی ده رقمی 3 20 رقمی 4 21 5 22 6 31 7 10 1 21 6 او شاکه رقمی 7 میری اکای روماجه او شاکه میری هم اکسا شد شکلانگو یک لکی ده چی بالو زاشی ده نبونه بزنکم اکا جان شاک اکای وای مورا تیگی مورا اکای کوشان دیو خود 6 ده رقمی 7 میری زنده و سربلند شکلانگو زنده و سربلند خانوابا دوشین توی دارین خانم مبارک شود او میگه میری لبو میگه میری حالای از نمازهای نمون دکتر بمازان دکتر میری ها رقم یک میری توی 6 رقم 7 میری شش زیاد بوزی زیاد ما گفت بودیم یک تو خطا کردیم خطا اکای دنیا شیپانجان 1300 اکای تیگه شیپانجان 700 اکای روماجان 400 اکای فیروز دو 400 اکای سینی شیپان 400 بره دالش هم اکسا شدید اکای فیروز آو میگه رقمی 7 کمک شوی میبره 30 نمبر در رقم یک کمک شوی میبره 21 شد رقمی 2 21 دو رقمی 3 11 دو رقمی 4 22 دو رقمی 5 10 دو رقمی 6 21 7 او شو رقم یک میری رقمی 30 نمبر یک بار مردی کرد میری رقمی 7 رقم یک هم آدم بوری هم آدم پیشایی زنده و سربلند خانواباد داشته شیفرانگو هم اکسا شده این نه تو میشه نه اکنشته خودم هم بودی خالی اکای شمارو در شکلیون اکای سینو همیشه ای سینی نی سینو دیگری همیشه خالی میشه اکای شمارو صبر شکلیون میشه اکای شمارو خالی میشه بوده چند همه فقط اکا بجنگشه نه چند همه فقط بجنگشه دا رقم یک میره هم در بود بوری شیفرانگو زنده و سربلند خانواباد داشته میره در رقم یک اکای دنیا که بود شیپان 1700 شینن اکای تیگر شیپان 600 اکجان اکای روما شیپان 200 اکجان اکای فیروز شیپان 2300 شینن اکای سینی شیپان 300 اکجان در رقمی یک 11 رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 10 5 رقمی 5 10 رقمی 6 22
رقمی 7 شینا 20 اکو مرحمت رقمی 6 دو ورکم مرحمت 300 ورم دو شیپالنگو سویگو رقم مرحمت ورم اکو شما کنه ورده برو اکو بفو خوله میشه ورش رقمی 6 رقمی دو نشون رقمی 3 ورم درو مرحمت ورم دو شینا اکای فیروز یک پس 5 اکای دنیا 7 4 میریم اکای دنیا رقمی 7 رقمی 4 اکای فیروز رقمی 1 میریم دلیشی اکا که موجود خوشم اکا رقمی 5 این نرد بین اکا کسویه باشه کامناموش یا اکا بخدو اکای روما رقمی 3 اکا اکون کامناموی باشه اکا جون اکای روما رقمی 3 یا بچه یا میدونم او پاونوفتی دیگر نمیدونم او آمونیگمون ها اکا او سالیکس اکا که موجود اکای 5 رقتا شینا من دلش او همیجو داریم اوکا همیجو داریم اکا جوش اکا وقتی ندیدیم اکا که موجود اکای 5 رقتا شینا تسانه پاسه بریم دلش شینا هم اکتا شینا او اکای مصطفی شیطان تک دلم براد مود شوتی براد مود گیدتی براد مود پاچوتی تک دول ده خودش براد مود اکای مصطفی که علیک سلام نه ها خودت رو اکای مصطفی سلامتی رو کنم زنده و سربالان شینا هم اکتا شما دیم دوز اون روشتگی را دست دوز از پرشانی ها در درمانگی ها بینه درشید شویستوی زنده و تکای مصطفی زنده شد اکتا اکنوری روی کرده بشه هم میبره کشینا بیاگون پرابلم بینه درشید اوشا میشه پرلنگو او کسان اوشا بله اکای دنیا اکسامی 7 و 4 شه پرلنگ نه هزار سال اکا اکام یک اکای فایزین اکای فیروز شه پنجون 1000 دیگر اکا اکا اکیم او اکای روما شه پرلنگ سال پرتیمه درشید میرسیم اکامو خورش هم بوزو میکنیم شه پرلنگو چی دشان نشان میریم او میگیم رقمی 3 کس دا اوشا شه پرلنگو 3 بیسه پرده وقتا که شده که شه بچینه بریم رقمی 3 رقمی 3 شه پرلنگو 20 4 4 20 5 10 دیسوده 6 20 دود 7 11 دود 1 20 دود 2 اکای تیگرای 2 11 دو بچه ها 20 اکو 20 20 20 20 ای پرید 11 پرید خلاص شپلنگو 20 20 20 20 برای 400 رولی برای 400 رولی شپلنگو برای شه رقمی 3 4 6 1 بریم اکای تیگر رقمی 2 دروار اکای 5 دروار اکای دنیا 7 درو مکان اکای که موجود رقمی 5 اکای تیگر رقمی 2 اکای دنیا رقمی 7 من دارش 10 2 6 اوشا فرمیدارم هم اکساف شما داریم اکای مصطفی همینجا شیدن اکای مصطفی بریم زنده و سربالان موشه شیطانگو زنده و سربالان موشه بریم یلکی را بدن شیطانگو بریم درشید زنده باشه هم اکساف شما داریم دوست آن باشتگی در دست دوست در پریشانی در درماندگی بریم درشید او میگیم شیطان او میگیم من اکای کدونه باشه موشه شیطانگو زنده و سربالان خانوادشون توی در این خانه مبارک شد هر کی ما رو یاد کرد از آن وفادار بود توتان دوستان رو نکنید دوستان مهربان رو نکنید او میگه بریم شب تمام حاجی ها جنگ ساز کرد که اونجا حاجی ها جنگ ساز کوان اکا کدوم وقت باشی شیطانگو می جنگه 2600 کده ما نصیب کرد رقمی 3 شده بودیم رقمی 3 شده بودیم رقمی 4 میریم دو خالی 500 کی میره شیطانگو 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 چه میدرسی
یاسمین اخم پنج خطی برد ده هزار ششصد میکشه پلنگو برای اکل با وجود خطی اخم پنج برای اکل تیگر شده اکل حکیم شه پلنجون چورسای پارتی اخجا اوشدیم اخم میده اکل تیگر جون دستر گلن شده اخم هم اکل دنیا شه پلنگ ده هزار سال شکلون ده هزار سال ما تخجا ما توشیم 8700 رو دیگر دو سه 500 اوکی بسای دو سه اوکی بدن بریم اکل تیگر دو سه اوکی کلیان 4 و 5 اوکی 4 و 5 اسمی 4 و 5 اسمی اوکی بده تمام گپ نیست همون در بود وای همون در پشتری 4 و 5 اسمی اوکی 2 5 2 3 500 یعنی بریم درسی 4 20 5 10 6 داوره بده خود 6 22 7 21 1 20 2 21 3 3 کی 3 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 اکای روما هستی 3 31 او شاکر رقمی چون بریم 500 رقمی دو متریم او شاکر روما جو بریم 500 رقمی دو متر میون 23 شکست 6 شاکر روما خیلی بدیم بریم دار 6 دیسته خیلی زود بریم دار او شاکر روما بریم همه بریم بوده دوامت شد فرگو همه دامون بوده همه ده پشتری ما رقمی 5 اختر کن جون اکای سی رقمی 5 بودی 500 اختر شما بریم بیاگم پرابلم دیگه با رقمی سه رقمی چون اکای روماجو او شانه کنست یا بگو اون رو داره زدن ده هزار 600 متر 50 کن اکای دنیا 8700 به چهره 8500 دیگه مکان اکای تیگر 202 شکل 600 500 کم تا اکای روما شیرپارن انا 2100 رقمی سه پیش دواره 200 میلیون 2000 میشه 1800 کم جو راوی نکن اکای فیروز شیرپارن اکای فیروز 1900 اکای سینی شیرپارن 200 دیگه می دارشی 4 4 21 5 5 12 اکای اکای داری شیرپارن 6 20 7 7 10 1 رقم 1 21 رقم 2 رقم 2 10 3 6 برمگه 3 11 21 هایی برای مدن شیرپارنگو مرحمت 300 اکادون برای مدن 300 روبلی رفتیم دارسی اکای مردم مرحمت ورش رقمی 4 رقمی 1 4 رقم 5 می شیرپارنگو اکای تیگر غیر شیرپارنگو اکای تیگر رقمی 2 اکای دنیا رقمی 7 اکای روما رقمی 3 رقمی 6 اکای روما 3 رقمی 6 5 بو خوی موشه پارانو 5 دواره 300 روبلا خوله مرحمت 5 دواره 300 روبلا خوله چون نشون 5 خوله آدمو به مردم رقم 5 دواره 3 اکای 35 گیرد تمام 35 گاب نیست 1800 رو اون شواکه مردم بزنن بریم دالشی گفتیم اکای حکمیو پیجوشی شهی نرفه بریم ما رقمی چون نشون رقم 5 بریم همه در بود همه در پشتری زینین داو سرمالا مشین بریم هم اکساس کنه کدیم ما این ناتون شده در دوست اون باشید گیره دست دوست در پریشانی ها و در درمانگی ها من ها اونی دیگه رسه خطر دیسته جو کسا وقتی جانه اینجا داو خواهد بریم درشیم
4 رقم پایین بریم 1884. How are you? I am fine. رقم 10 اکای تیگر. چو زالب اتا تیگر. اکای تیگر شیپان سه سر گم اکا جون. من درشی. 10400 کرما جون. 500 دوا کردم 2100 میشه که جون. 100 میز بده که رقم 100 دلار دو شکر. میشه 10000 پراوینا که جون. پراوینا. در رقم تمیز کن 1800 که جون. پراوینا. پراوینا. میریم. اکای تیگر سه سر گم. رقمی 7 اکای دنیا. اکای دنیا 8200 دیگه که. من درشی. اکای رو 36 1200 که جون. من درشی. انا اکای سینی 100 میپرتم جون. اکای سینی همینجا یک که خوشم پرتم. شای پلنگو رقم 1 خط 800 که من میگه اکا. اکای فوزیل عصبی شای پلنگو میریم. اول اکای سینی میگه که ما پرتم میریم. هیچ کنیسه 800 خط رقم 1 شای پلنگو. ما باشه خیلی رقم پلنگ که کنیم. اکادون هم دا بود بوری هم دا پیش روی زنده و سلام باشه. او میگه من رقم 5. یک چون که اکای سینی. اکای دنیا اکای فیروز. اکای فیروز اوکی بیت رقم 5. 21 6 21 7 20 1 20 2 20 3 21 4 10 21 21 21 این خجام که 600 برای داشته پلنگو 600 برای کدوم آب پوش است که 600 بگیر من درچی اکادونو برای رقمی 5 رقمی 6 رقمی 3 600 برای مرحمت اکای تیگر اکای فیروز بریم اکای تیگر ده اکای فیروز رقمی 1 میریم اکای دنیا جوام بتشینه اکادون رقم میدرشینه برای اکای دنیا 7 4 اکای دنیا 7 رقمی 4 میریم دلشی های کس بذار 3600 او شاکا برای نگونسمی اکای تیگر ختم کس برا اکای سینی برای ختم کس نگونسمی که در پاس آگه بچه برای نگونسمی شیر پرانگو برای خوب بایتون شروع نه اکای تیگر جو اکای روماجون در رقم دوی رقم تا خطا اکای تیگر بان در رقم تا خطا اکای سینی بان برای نگونسمی شیر پرانگو برای او شاکا 1600 بود برای دلشی هم اکسان شاکا تیگر جو خود چانسی پرتویز انا سه سر گرم بریم آخه سینی خیلی 7 5 پریمیر 5 دو 7 5 هزار میفته گو 1800 میفته گو 800 میره این خیلی هم اکثر شونه شکانه او زمین سامانه تو میره درچی 7 5 اسمی اوکی که سینی بله اکای سینی 7 5 اسمی اوکی 2 1 میریم اسمی 2 1 5 7 اسمی اوکی بدار این دلشی اکای رو میگم نخوام سوال رو ختم کنم بله 3600 او شاکه او کدوم میدارم خیلی 5 رقم 6 بریم tak do okej asmi dabdaj mene další رقم 10 اکای تیگر اکادون 300 پارتو رقم اکای فیروز 1300 گرم شیدر اکای دنیا 8200 دوری 7000 او میمونه 2 1 اسمی اوکی بدای مene další اکای تیگر 300 اکای فیروز 1300 اکای دنیا 74 8200 داشی 7 او میمونه که mene další اوکی گرم نیست بریم اکو مسلطو پخته باشه بکفونم شده نه مسلطو پخته باشه بکفونم شیر پلنگو چی گفته شده بکفونم اکا اکای رو مخد خطیم کس نرفت شده اکای تیگر رو زنجان بیم پرده اکای رو مخطیم کس نرفت شیر پلنگ کفون بریم دلشی نرفت باشه رفت رقم 6 رقم 6 10 7
بسیار یک بسیار دو 20 سه 20 چهار 10 5 osh çavaka dü ta tu dan yer 22 yani 23 o şaka sini mere derç hazır da rakami haf metin ham aksa şöyle akati gücün rakami dü pasra şerina mere derçi akati rakami da kadın pasra osh çavaka sini mere derçi hazır rakami şaş mere زینده و سربلند خانوبال توی داریم پافتور اکر تگیجا رکتا کشیده هم اکساق شاید زینده و شکرما میری او میگه شیر پلنگو زینده و سربلند شد هم اکساق شاید سه و شش پس چند سو اکر ما جو اکر رو ما 1200 فیز شش سو اکر بنایست اکر حوز می پاتون شده اکر دنیو اخمی شش سر خورش آدم بین ایمایدون اکای خوشبخت اکای سینو همیشه شیر پلنگو رقم 15 رقم 6 میریم اکای روایدون پروب شارکون شینا ایستم رفت اکای شینا من دالشی 6 سه اکای سینی من 5 پاس میکنم اکای سینی 15 رقم 6 میریم 5 پاس گاب نیست من دالشی یک خدانویش بکنیم بریم اکای احمد او اکای احمد رقم 5 اکای حالا دوستا جدانه اکای روماجون در یک جمعه اکای روما لوبوی بریم اکجون خیلی در برات هویان حضور تنم ما نویسیم اکجون لوبوی بریم بگی شد میری اکا اخوجون شما اکا 5 اختار میری دالشی زنده و شکر خوید اکای دنیو رقمی 7 رقمی 4 از 7000 داشتی میشه 8000 شهر انا 7800 5000 تا رقم 2800 ما بازی کوکشینا چی گفته اکای دنیو دیگه زنگ نزن پول که تو شامل زنی اکای تیگر رقمی ده اکا 1000 پافتی 600 گلم اکا احمد جون رقم 5 اختار شینا اکای فیروز رقم 1 1200 گلم اکا می دارشی اکای دنیا اکا احمد موزینگری سخته گانده سخته دالوبوی برام دو خاتون اکای سینی رقم 6 رقم 3 اکا 3600 بود 1400 دیگه 1300 گلم اکا جون می دارشی 100 مینوس بود اکا احمد رقم 5 چند پافتن اکا احمد 1400 پافتی 1300 گلم اکا می دارشی اکا احمد اون شینا tamam o zaman arkadaş şaştım şöyle کنم اکا احمد بچه دینا چی گفت شد با گفتی آنلاین دوره گفتی اکای انا دنیا اکای علی بیگ میبرن نموش بریم دلشی 6 31 7 10 1 20 2 20 اکا 5000 6000 اکای دنیا 6000 شد 6000 شد اکا بریم 3 11 4 22 5 20 رقم 6 رقم اول تو بری انکار کا اکاف دما پول ند مقصد بگوت با بویدتون من اکاف زنده و شهید شدم تکم 6 رقم اول هم اکاف شد خدمه زنده و سربلند باشه من دارشی رقم 6 رقم 7 رفت شده هم اکاف شده دوست اون موشگی اداف دوست در پریشانی ها و در درماندگی ها او میگه میشه او میگیم اکای سینجا اوش تاکا اکای تیگی دینا شاوت قتلو توصها بکر şeyler ne yapıyor Burama da diyor ki ba okul bakın ben şom verin اکای دنیا شیپان هفت انا 1600 دیگه مکدوم دالشی نه اینا دیگه که اکای تیگی شیپان 500 دیگه اکای فیروز 1100 دیگه اکای سین شیپان 2700 دیگه اکای احمد 1200 دیگه نه دالشی
7 22 1 21 2 10 3 11 4 20 5 20 40 6 21 7 خوش رفتن در میریم همین زیر تو سطحی سه وقتی من داشتم وقتم شد یعنی میخوام گیرکی 7 رفتم یک میریم همین اکم میگم او شما میگم محکم میکنم پاس میکنم درختم خوری میشه وقتی درختم خوری شد میگم موزه نمیباره دیگه وقتی شما میگم جلو میکنم اون شب با اخسی کار کو همین او میشه آخر خود کارتا بده یعنی این سال هم خالی شده بلند میگم نذار که بری خوب کنه باشه و اخیر هست یا وارد اکی گم پاس کنم من خوب دوم میگم من برام خوب کنم شو برام ها زار خلاق میری ها که دنیا شیپا 1600 شکلی تا 1000 تو است 1000 او دیگر اکی تیگ شیپا 400 دیگر اکی فیروز 1000 او دیگر اکی سین 1500 دیگر اکی احمد میگم فقط همین یکم روزانه اگه بوده در شبانه است میری direkt برای 84 طرف گرفتم اوه رقم 1 20 بaki جوش داخلی رقم 2 10 بس جوشک احمد رقم 3 11 رقم 4 10 رقم 5 22 رقم 6 12 رقم 7 20 اکو 5 رقم 6 اکو احمد بaki جوش رقم 84 دلار میری 5000 رقم 6 رو هم اصلا زنده و سربلند باشه تنوع باشه طول مبارک شامل در شام و بود بولی شده زنده و سربلند و شکوی من هم اصلا شاید روز آن باشه که گیر دست دور در پریشانی و در درماندگی و او میگه میشه پرنگاه هم اصلا شده ما خلوب شدیم رو بزا کنید با خلوب شده نسه شده با خلوب نسه شده و چای رسه او برا میخزا کن باور که خیلی شد همین طرف یوروپ خیلی شد اکای دنیا شیپان 1800 گرم میکرد اکای تیگ شیپان 4300 گرم میکرد من درشی اکای فیروز 100 گرم میکرد اکای سین شیپان 10400 گرم میکرد اکای توی 1300 گرم اکای احمد 1500 گرم میکرد طرف او قیمت خنکی شاکوس و گارانتا گاز پاس واکنش کم داخل کی میشه اگه میخزا 6 20 7 21 1 20 رقم 2 20 رقم 3 12 رقم 4 20 رقم 5 21 اکادیون ما بول رقم کشید 21 اینا میگیریم اکو بالا بده مرحمت 300 شیپانگو اکوی بالا بده مرحمت 300 بالا بده اکادیون ما بالاش رقم 7 رقم 5 اکای احمد بلاگ گرمه داشت اکای تیگر رقم 2 من سویبو رقمو 1 3 6 4 سویبوش میدونیم اکای فیروز آنجا که فیروز میریم شیپانگو اکای فیروز خیلی ما boş نباشیم بگیر که دو دنگه داره که فیروز بگیریم اکای دنیا چور اکای فیروز یک میریم اکای دنیا چور اکای فیروز رقم 1 میره دلشی رقم 6 اکای سینی رقم 6 رقم 3 میره دلشی اکو هم دبول و اکای فیروز دو بالو شش میریم 1800 اوشا اکای 7 نشون رقم 1 میریم حالا همین اخنه که شما شما طرفای اروپا بابا اکای یعنی همین کورس اومه که دستی اکو او که با درجه نمی باید یک تا 50 میگذارم اوه بابای قنخ شمادی بابای قنخ شمادی سازی توی باشه علیک سلام 7000 رقم یک میشه پرنگاه هم اکثر شاید فقط تو بچه کمپیر بیدار که تو پیش در کانال ما بوزی میکردم کانال بوزی میکردی یکی گوش دید دیدم پولا گفتم پارت بالا میخوام گفتی که اصلا نمیشه شما بچه کمپیر باش من دلشی او میگه من اکو هم اکثر شده 1800 او شوا
در واتساپ نویسید، اما واتساپ بالا رفت خون بالا نویسید که بلوگی تا که بیاد دمی کم دمی البته سیلکا پاسگیم بالا را خون که از بازار بچه کافی پول که پیش یک گوتمی یا ما خب دارم بریم رقم میده اکی من تیگر او رقم 4 اکی دنیا 1500 رقم اکی فایز انا فلوس 600 اکی سینی 1700 من دارچی بخدو زپارم تی این نوشگیر تی زوپر بگو بریم یک شش هفت اوکی گفتای رقم یک اکه احمدی شش نیستی تو 5 شینا 5 هفت بگو اکه احمد جون اکه احمد 5 هفت شینا اکه خشبخ نه رقم خلبو نمیده که جون خلبی خطوشی اکه دنیا 5 هفت اوکی شینا گرم اکه خشبخ رو به خلبی میشه بزرگ شینا 5 هفت اوکی بده 5 هفت اوکی اکه سینی نرسه خطی 5 هفت رقم یک او اکه خطا کار 20 یک 12 2 21 اسه 21 4 20 5 ماشا چراشی 20 2 6 31 میون تشکاف هر چقدر باشه گرب نیست 10 هر چقدر رفته او شاکه 500 رقمی هفت بتیم او میگه شیپالاگو او میگه شش او شا میگه میون 22 رشکاف 31 خدزات من دارچی دو پاس اکای تیگه در پاس اکای تیگه جون خوشحال اکای جون زنده و سربلند خانوابو هزار اکای بابا میگه او سر بکن اکای خوشبخت همینجای خوشبخت میری اکای تیگه جون خوشحال اکای بدون اکای 24 سال فی گرام تو خدا میگه بازی هم نکی میدو یا سلام علیک میشه اکای جون یا سلام علیک یا او میگی همین مدت بس هشتینا هیچ شای رقم میشاش در رقم یا 500 میتون تمام ای بلا زنده باش اکای تیگه جون میری انا اکای بابا میگه اکای در اکای کشینا بابا میگه رقم میده اخیر رقم میکنه میری دارشی رقم میشد 500 رقم هفت بدیم تمام اکای دنیا 1500 بشه 2000 میشه 1800 روبل دیگه میکنم من دارشی اکای تیگر شان اکای جون من بابا میگم بگیر درشیدن اکای فیروجون شیپان 500 دیگه اونا اکای سین 1700 بشه 2000 میشه 1000 تو 3000 میشه 2800 روبل دیگه میکنم اکای احمدیان 1400 دیگه اونا میری دارشی بابا میگن درابطون شیرنار بابا میگن 370 لیسا گشت میریم بابا رقمی 2 200 دیگه دارم 7 روز اومدن گابریز میریم دارشی رقمی 7 20 1 22 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 20 ها 5 دیونه رقم 5 دست میگفتم 20 6 12 اکادیونه و بول رقم اکای فیلوجون اوش شواکا من درس رقم 2 اکا هم اکسان توی پلانگو رقم باشه میشه رقم خورده به جنگ شده نه زنده و سربلند باشه بابا میگم با پیش ما بوتو میخشنه زپارات گید زپارت گید من درسی موقع حیوانات یا اگه رقم دو میریم اکای فیلوجون اوش شده هم اکسان توی پلانگو زنده و سربلند خونه باشه
توی در این خانه مبارک شود. او میگه بریم زنده و سربلند و شکرم هم اکثر شده یا لایکی میزنیم شیفانه میدارد یا لایکی میزنیم میدارد رقم یک رقم دومه شده یا از دومه اکی احمد اینجا شده آبشار کفشار کنه بلوگه اگه لایک دیگه نمونید تا کانال اکی دنیا شیفانه 1600 دیگه اونا اکی بابا 100 دیگه اونا اکی فیروز 1000 دیگه اونا 500 داشت اکی سینی شیفانه 2600 دیگه اونا بریم اکی احمد شیفانه 1300 دیگه اونا نه دالشی اکی احمد همینجا اکی احمد بریم اکی 2 20 اکی 3 20 20 5 12 6 12 7 21 1 21 بچه ها زیرمش برای پیش 21 21 اینا بگیریم اینا بگیریم اینا بگیریم اینا بیلوگ تو زیرمش 7 یک برای که مرحمت 300 روبلی شیپلنگو برای که رقم 7 رقم 1 میره درش رقم 1 همه دا بود بوری میره 300 شیرنا احمد 5 بریم اکای دنیا 4 دنیا 4 سینی یگان سینی 6 سینی 6 اکا 2 3 خولا شیپلنگو 2 3 2 3 پستوی نوارا آدما بیان ای مایدو مرحمت بابای میگن نگوزو خودرا 2 3 قلیمون دنگ حدیث 3 قلیمون دنگ میره 2 3 خولا شیپلنگو 2 3 خولا شلیلا 2 3 اکای تیگل 2 3 برا tamam اکای تیگل جون 2 3 برا کی ده عبدالله 10,000 کیو شد عبدالله یک تو نموش تو ne olsa mesela tamam اکای تیگل جون 2 3 اکای رقم شنا می بازی صادر بولا اکای جون بازی صادر بولا انا ما رفتم برای شان خسته شدم اگر بشه نمیشه نه دلشی اکای تیگل جون 2 3 اکای رقم شنا میره همه دا برد بولی شیپلنگو همه دا پسری بگیم اکا کی چانس پارتو شیپلنگو کی چانس پارتو بیا آدم پارتگن یک شوید نموش نوسه ما بود یک شپرمو شوید گرم آدم ها میره دلشی ای رقم یک میره 1800 او شوا میره دلشی رچین کن نگه گرم نیست میریم رقم 5 اکای احمد 1000 رقم 4 اکای دنیا 1300 رقم 6 اکای سینی 2300 اکای گلجون 2300 بریم اکا کی پول پارتگه شیپلنگو بگم تعریف böyle geçiyorlar. هم اکثر شنا کردن ما kaç parçalık ne olur köyde Akay Gürjoy parça şeyler Holy var hiç plajladım var plajladım pula Akay Gül parça Akay Mustafa Kıdayımız parçayı şeyler yok kaç peripto ya da gel uzun kayda kalan ben uzun kayda ama parça gel hayvan ne geliş keserse Akay pul şoma da şaştadır Akay Gül dürse pul da şeyler ne ömeri Akay Tigürjon بعد دید رقم بافتیم یا 7 یا 4 خوله یا شما که بازی کردیم میریم اکو هم دا برد بوری هم دا پیشتری 1800 رو اوشا رقم رقم یک هم اکثر شما زنده و سربلند خانه آباد باشه 7 زد نشان رقم یک میریم رقم یک 20 2 21
3 10 4 21 تا 5 22 6 10 7 دو 20 5 dakika sen var az o şarkı darçı. Akay dönüyor kadına kadar fazla bir şeyler yani konuşuyor. Melin. Hem aksak şöyle falan binda o sabala moşen. Baktım varaş ki ne? O şarkı hem para akay o şarkı. Ne akay Ahmet namazanı göre kanalcı yazar akay. Melin. O şarkı bana o şarkı. Melin. Half pass. Ve odamı bir ay madde akay half kolle akay tigir half tabu tabu. Yok akay kasabte böyle bir şey ne? Gül da bulu traktör tır. Gül da bulu avtomat tak tak. Hafta şaşma. Akay size ismi pari. Se kholi o şey falan akam se. Ko akay tigira se kholi. Gabe da akay tigijo. Tak kholi da akademi. Akay Pablo akam se. Akay tigijo me ku bakhdem bozana ki burdu ya au bunay za au kusmo ki ko takamat da hazu buzi. Ami khashmo da basa. Merim. Valla ne bozu plastik Pablo akam se akay şeyden merim. Akay dünya rakam hafta pas کرده 1200 میلیون مکان. akay رقمی 2 o میمونه. akay فیروز رقم 1 شیرپران 100 گرم. akay سینی شیرپران 2000 رقم 6 2100 گرم. akay احمد 1000 2700 گرم. بریم تا akay پابلو رقم 3 پابلو رقم 3 اکتشاف هم جمعه کسان اسمم اکتشاف ها اکثر شوشه پلنگو زنده و سربلند باشین بریم. بریم اکجون ما. اما اکجون اکای پابلو شپاران 300 پاوش 200 دیگر من دلشی رقمی 6 10 اکا مثل رقم خودش هستم بزرگ کرد رقمی 7 21 رقمی اکای فیروز مو 10 رقمی 2 21 رقمی 3 12 رقمی 4 21 5 10 اکجون من 10 میگیریم مرحمت دوسری برای رقم 7 2 4 7 2 4 دوسری 7 2 4 برای کشه پلنگو برای رقم 7 2 4 میرین دلشی بولش میشه اکای فیروز او میگیم اکای احمد اکای فیروز میرین زنده باشین اکای فیروز او میگیم اکای احمد با او میگیم اکای پابلو اکای سینی شاش پابلو سه Hazır o şah hem aksak şöyle palango. Na tomu şöyle jak like zaten çi. Jak like zaten tomu çi. Jak like zaten on sadece puan satka. O bunca milyon onunla bir tane daha ona satka. Yakandakine gül. Yakandakine gül. Yakandakine onunla bir tane daha ona satka. Hadi da bozur o şey yakacağım. Da bozur o şeyi o. Karta da var. اما نکه پابلو شده اکو هم اکثر شده شه پلنگو زنده و سربلند باشه خانابود باشه توی مبارک شما 7 2 4 شده 7 نشانه رقم یک میره هم اکثر شده 4 پبلی گفتی گفت 4 پبلی دهنی پدرت هر دست رو گرفتن کارت کشید نموده میباید تب میگیره که یکی دو پانسه اوکی میگه که میریم اکادمی ما
همه اکای فیروجون شیر پلنگ اکای من که باشه اکاجون 700 دیگر اکای پنج اکای احمد 2500 دیگر اکای شش اکای سینی 1900 دیگر اکای شش اکای پابلو 200 دیگر میکنم نه دالشی هم اکثر شاید زنده و سربلند باشه خانواده باشه او میگه میشه نه بریم رقم یک آش چهارکه سه دمک میلیون میشن رقم دو 11 رقم سه 11 رقم چهار 10 رقم پنج 21 رقم شش 10 رقم هفت 23 رقم بول رقم یک آش چهارکه و رقم دو همه دا بول بولی آش چهارکه انا پنج اکه احمد پنج پول اکه احمد پول پس اینا بریم دالشی و اکه هنر تگه بریم دالشی اکه احمد پنج پول پس اینا مومیوم $10 تمام من از اکه دونی هزار روز شاید بکشه اینا پول گابلی اکه اکه پنج پولش شه فرانگو دابوزی پراسو اکه پنج پولش بریم دالشی اکه ای فیروجو آش شاکه بریم همه دا بود بوله اکه می دو اکه دنیا شیر پرنگ $1000 اکای رقم دو پافتوره کجان اکای فیروز شیپان 1800 یکا اکای سینی 1700 یکا اکای احمد دونی تروی میکنه اکای پابلو 100 دیگر دونا بریم دلشی اکای رقم 5 بخون دو خولی شد بریم وای اکای دنیا شیر فلانجو 1100 دو شکجو 1200 مثلا یا رقم میوز کسان گام میذاره کجان خوب خدا میگم اون شینا زنده و شکر کی پول پرتو Abdülhasır bu sene odamda fır var nomalum ki yani bunda. Ama ben budur kiti. Akora kan pan du khola şey falan ama kamu put halo. Ha içtiğin içti se saat pahı saat gel ona men dalşi. Akom ya odamda du hazır pahı kam odam ki coşuyorsun. Bir khayt khato karşı pul bagi. Gabnis. Aka Ahmed pul şapartım burada sanki 5 خون میبری. Akora kangi boşa ma hamar kan 5 خولش بره dalşi. Hamada bud buri raftim. رقم دو بابا میگن ماذا گیر بابا میگن نگه 2 5 ماذا بگی 2 5 بگیریم تا 100 میلیارد مکا قبل نیست رقم دو 31 سه رقم سه 10 چهار رقم 4 22 5 رقم 5 12 6 رقم 6 10 7 رقم 7 21 یک رقم 1 10 اکادیون ما بول رقم 2 من داشت رقم 3 همه در بول بوری با 21 زد میریم اکو رقم باشم مرحمت شی پرنگو این مردم سازن چی نفهم الو الکس آنجا جاویدون مای مکجو مای ده ساعت بلا کجا حالا بوزی بود کجا خالی شد غاز خالی میشه تو دگم نیست بود کجا
من فهمیدم میگم خیلی بازی بود رو خاک جان بازی بود رو خام خوشم بگی که بریم رقم میذار رقم طرفین دو پنج دالشی جاب نیست دو پنج دالش باشه دالش ببریم میشه پلنگو هم اکثر شما کدوم از زنده باشه دو در رقم تمری زنده و سربلند کدوم هم اکثر شما توتال دوستان گونه که دوستان مهربان و در جان روز بودن مشکل است مشکلات شده که شما گونه دالشی هم اکثر شماره هم اکثر پابلو نمیشه نه حالا میبینه میشه پلنگو اکای دنیا شیطان اختیار اکادمی که میشه هزار دیگر چیزا اینجا دادن بابا میگه 500 دیگر اونا اکای فروش شیطان 1700 دیگر اونا سین اکای 1600 دیگر اونا اکای احمد بروار اکای پابلو سادوش اومشه که بود ساگا پافتمون من دالشی اول دستاد خد نمولا کاکا میوزا اومد دستاد دیگر اونا کاجو من دالشی دستاد میمونه کاجو سه رقم 3 20 4 رقم 4 22 5 رقم 5 21 6 6 20 7 7 22 1 11 2 ششنا 20 اکاجون مرحمت برام بدون شی پرانگو 300 روبلی اکا ایسوخ شون اکاجون خونه اکا برا خونه بدون مرحمت بریم وارا درو مرحمت رقم 7 رقم 4 اکا بدون شی پرانگو بریم پس نادا سه وارا پاس بچا انا میده تاگا به رقم میگمش بجه بایدا بریم اکای فیروز رقم 1 بریم اکای سینی رقم 6 بریم اکو به امداد 2 3 5 دوباره خولمون اکو رقم دارم نمیخوانش بریم 2 3 6 2 3 5 اکا ایسونا میدور اکا 2 3 5 شه پرنگو خولمون 2 3 5 نه اکو به امداد وارا درو بشم هم بشه بریم 2 3 5 اکای بابا میگه خطه بیا رقم تا درو در رقم دور اکا بریم ریسک کنه تو همین چند تا داره بریم نه نه 2 3 5 خوله بریم دالشی اکای داره کامون رقم سه اکای داره برای میگی چه نه رقم سه اکا جون اکای داره جون داره رقم سه میگی اکا هم اکثر شون شده زنده و سربلند باشه بریم تجکه 2 5 دواره سه سربلند تجکه 2 5 می دالشی اکای تجکه 650 شده شون اکا اکای داره 350 می 1800 اوشا ولی چند 300 اکا تجکه جون 650 تو اکا میری دالشی میری هم اکثر شون شه پلنگو زنده باش ایمایل ارخیم پهم بریم اکای فیروز شیپان اختیمون 1400 رو دیگر اکای سینی شیپان اختیمون 1300 رو دیگر اکای دلی رقم سه رکتا اکای تجکه 2 پا رکتا بریم و خجانه ما بریم شیپانگون بریم بریم پارتون میکفن خجانه ما بریم و خجانه ما بریم دالچی اومد اکجون اومد اکای تجکه یاسم نما شینا 400 گل اونا
TCK 400 میدان شدار medalşi. Akay dalil şey paran 300 pafti oşni medalşi. Akay dalil ama akov ham aksa şo şey parangoz yarakam minus bekem betedoki duruma buzke. Benim. Akay dalil ama akay dalil. Akay dalilin bu cumhur şana bir kafanı pul damadı xız neyse şeyler. Ama benim. O şah hazır hashtag kademe zaten. Akay 5 24 شش 22 7 10 یک بوشا 20 رقم 2 بوشا 10 رقم 3 بوشا 11 4 بوشا 11 اکاو مرحمان نخصدی برا انا اکا دنیا همینجا که اکاو 4 شا کفته اکاو 4 شا بدورا دنیا همینجا دنیا غمی دیر غمی جان غمی یار دنیا اکای فیروز اکا درو واردای میرین دارشی اکای دنیا همینجا شیدن میرین وارش 5 رقمی 6 5 شده 6 میرین اکای فیروز رقم 1 اکای دنیا رقم 4 میرین دنیا رقم 4 اکای دلی 3 را پاس میکی شیدن 7 پاس میدون گاب نیست اکای بیان مایدون برادرون نسلی 7 2 خولیا اکسیوز نمالومه اکای دلی 3 را پاس میکی شیدن اکای دلی دن سارولا 3 را پاس میکی شیدن TCK درام میدرو واردای میریم TCK رقمی 2 TCK درست TCK 500 دیگه پارتوی میریم اکای دلیل 3 را میدرو اکای دلیل جواب تشه پران میریم اکای فیروجون خود چند سول رکا 1400 میدالش 2 3 و 7 فولی 3 و 7 شه پرانگو میریم اکای دلیل 3 را میدرو واردی 3 او میگیم برن مردم همه 3 و 7 فولی مونسه دوای نخاربلا پا بوشا پا بگیرن و کم 3 و 7 شه پرانگو بدونیم پا بوشا بدونیم شه پرانگو میریم همه بود بوری شیطانگو همه بود بوری همه پیشروی هم اکسپشن شده او خواهد دوستمین 3600 ولی جاکت دنیا یک کنسیم رو خیلی اکتا میریم اکور 3 و 7 قولیمون میریم درشی خواهی 3 و 600 او شاید کدوم بزنم میریم همه بود بوری همه پیشروی هم اکتا شما دید میریم درشی بورشی میریم زنده و سربالا موشیم اکر تجربه اومد شده دست اومد کنم میرین دارشی اکر بخواه بارد نهسروه بودی پراسوه شده در بارد نهسروه میگه اکر 5 6 میرین اکر بخواه در نهسروه میگه 6 1 2 4 5 6 1 2 4 5 1 2 3 4 5 6 میرین دارشی 1 2 3 4 5 6 بودی پراسوه اما پراسوه اکر اون صبر میکنه میشه اوچه میشه میشه چون اکر میرین دارشی اکر فیروز 500 دیگر اکای دنیا 100 دیگر اکا میده اکای تجکی 500 دیگر نشیده 2 و 4 از کارتا خونشید اکای سودا داشت اکای سودا بود پراسو شده میریم هم سخت شوشه پرانگو زنده و 2 و 4 اسمی اوکم دار اکا میکفون خیلی کدام میده اوش تایشا یک شش پاب میکنی گوشه اکای سودا پاب نه نوخ پاب برین 1800 تومن هزاری خطری برین نوخی هزاری برین 900 برین یک کریم هزاری برین اکای فیروجان جواب امکانات مکفون شده 2 4 از اگر 5 6 بروخی نه توقع اکای سینو 5 6 میره یاسمی اکای سینو 5 6 اوکی باشه ها بو کفانو شده اکای پر زایتا میریم
ol bir akay bugün megan. Ama akay coştu. Akay sini pan şaş okey aka. Okey bir de. Tamam gelmek kafanmış. Şaş. Opa. Si. Yak. Da. Yak karagas. D. Yozda. Çor. Bist. Pan. Yozda. O şarakami şaş. Astali karton yakacağım. Ben beni daha şarakami ha. Tamam da dur gori. Hazır da rakam pan metin. Beni dalşı. Hazır da rakam pan metin. Yakın arkadaşımla. Akar du hazır. Du akar Real Madrid şu akacağım falan. Hiç belli bu zaten. Bir bozi akacağım. Trinka falan trinka ve kimo var bugün dışarıda. O şarkıda. Trinka Megane trinka soğar. Trinka yapıyor. Kimo var. Ben dalşı. Akar bobo megan akar pan ya pas meki de akar tecekete müzik şeyler. Bobo megan akar pan ya pas meki de akar tecekete müzik şeyler. Ben dalşı pan pas. Teceke pan ya meki şeyler. Teceke pan ya meki de akar. Alo. Alo bakacağım. Alex bakacağım. Akar da bozuyor bakacağım. Rafteysa. Kim tutmak zorundayım? Ben tutmak. Ney, ben medim ki ya odan da ama da boşuna. Bu da boşu proje ama kadar hazır ki parta yemek bana parta. Bak söz kasası bu da. Olmadı o çata. Ben size takabül. Söz eşya yapıyorum. Davatsa ben konuşup böyle söz var da salon ben sıkıntı bulu bırakacak. Hop. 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 Meri. Akay dünya o olmayan şeyler. Akay bu boy megan akay panja pasma ki şeyler memuatas çoğursadır digar. Akay firujo şepan çoğursa digar. Akay sini şepan 3900 3700 digar buna. Ana akay teceke şepan akay panj 1400 digar buna ka. Akay Pablo 100 ruble digar buna. Bu akşam gel başa gel bozu tanıtımı bozu diye sağladı panj abi. Panj akay teceke şeyler. Holy şaka dalece da daxil kırxam tu şeyler meri. Ben zaten silken pardon ama kalın küçüğü. Ona şu iyi kılmışsam. Kanal ekmeği yükleme bütün YouTube. Ama kısa süre ya like ve zemin kadar silken pardon şeyler. Küçüğü dakika yine ha. Bir şaka bir ro. Ve rakami half. Half şey falan go. Bis. Yak. Yak. Sivyak. D. Bisyak. Rakami se şeyler. Bisi Rakami çor. Se dama. Rakami panj. Se valet. Rakami şarj. Bisyak. Sedam o şarkı sevar temiyor şarkını dalçı. Au megan şey parango. Au megan ha maksak şey parango. Zindav farbaland xonobod döşen tuy dani xona mübarek ha. Au megan me şeyler. Çoğuza kan pamir şey parango zindav şatoyman. Her kim o yol kal azmuş vakti bu ben dalçı. Akani bu ana. Dünya amca ki dünya o şarkı. Falan lakin kurbancan çans parça geçen akıdır. Ve bana miktam evvel her şey bu tavaka. Böyle içine bu dikkat Tony Ali Khalid Foksayda leda tuz puz boş mesela. Yo çarpmanıysa akay dönüyor pansal gel naka. Böyle darsi akay babacan şey paran ana. Baba megan sesat gel ona. Akami yak akay şuru şey paran sesat gel ona. Akay sini şey paran sağdır pansal gel ona. Akay teceke hazır sesat gel ona. Akay Pablo o demuna. La baka. Pan 22 آخه اکادو ایجا او چنل در کامنتر بود بنا اسم همو ادام مکجو تمو خولش نو تا بنا اسم مکجو ابا بگو ما همو ادام تمام مکجو خولش بده ادام تو تاخن پیشاش 20 هاف
20 خالی نشد چخریش نکن 2 ساعت میسی خود نکن شاکم بریم 1 20 2 21 3 21 4 10 21 21 شپانگو 12 بگیم 20 هم بگیم 11 هم بگیم 20 هم بگیم 10 هم بگیم مرحمت اکا برام بده 300 روبلی اکای قربون شپانم پول دم اگر کجون تو داونو پول روی کاگی تمام کجون براش رقم 2 رقم 3 اکای تجکر رقم 5 برام بده شپانگو تجکر رقم 5 میری برا درو مرحمت سین رقم 6 اکای سین رقم 6 رقم 7 من در چی 4 اکای انا دنیا رقم 4 اکای فیروز همینجا شینا اکای فیروز همینجا کجا میریم همه دا بود ولی شد پلنگو اکای فیروز من نباشم من بگیم تگم من میکشمش اگر نباشم نه اکای تجاکجا اکای تگم من نباشم من بگیم شد پلنگو چند میرم پولش برسه نگیرم 300 دارم میگیرم شد نه نگیرمش میریم دلشی هم اکثر شاید کدوم از او شما 1800 بود اکای فیروز همینجا شینا نه واقعا تگم من boş نباشم بودم من بود مثلا من دمارو بود دوران کامل داشتم دخل دقت پارچه کنه شه پلنگو دقتی حالا که شه پلنگو رقم 2 رقم 3 برا کردن از 2 رقم 3 اکا ایسو شه پلنگو هول اون کارتا خالی کرده اون نتون تشینا اون اون اکادم به اکام 200 دومگه وقتی نه دالشی 1800 اون شا کدام از شه پلنگو نه دالشی تمام اکای خوبونجون اکای خوبون فقط افی تا پیش کردی شما ببینید اکای قربون من فهمیدم یا او بنایشه پلانو کنم میخوام افیت پیشا کپویا بریم اکای 5 اکای تجکی هزار زیر زور نه هزار او اکای 6 ها اکای سینی 200 گل اکای دنیا 200 گل اکای او تمام اکاجون اکای فیروز او نمره رقم 1 انا اکای قربونو صبر که خودش رقم اکاجون 5 2 که گابریز رقمی 2 نشان رقم 3 میری پرایو نکو پرایو من رقم 3 کسی çok şeyler Ay hava to زمین چرا که پابلو پاس نفهمه بیان کارتا دا بود کشون چیکار میشه آمین رقم 3 20 4 21 5 10 6 20 7 12 1 10 2 20 4 oş رقم 5 بریم اکر قربونو همینجا اکر قربونو بریم دلچی هم اکثر شاشه پلنگو زنده باشه سلامت باشه بریم دلچی اکای قربونو همینجا که اکای فیروز همینجا کجا بریم اکای قربون همینجا قربون بریم 14 اکای 5 شه پلنگو همه تا بود بولی همه تا پیشنوی زنده و سربلند باشه هم اکثر شما بریم 14 اکای 5 اکای قربون همینجا کجا باشه بریم اکای ایسو همینجا اکای ایسو اکای دنیا شپن 202 اکا او تمام چه پای اکای فیروجون اوش لکادون چخالی کنیم نه دوباره سرباز رو اوش لکا پافتورش کنم اکای فیروجون ایسو رقم 3 بگیر اکا بریم اکای دنیا 1900 گردونا اکای مرگان 200 گردونا اکای فیروجون پافتورش کنم اکای سینی 2700 گردونا تجکه شپن 900 گردونا اکای پاب رخشون اکاجون ایسو رقم 3 ایسو اکا رقم 3 200 پاور 100 گردونا اکای فیروجون شما اکاجون زنده و سلامت باشید
1000 رحمت که اومد بازی کردن خیلی 24 ساعت کانال هویای نه aba چند نباشه چی بود اون خیلی میگن اکای قربون همونجا بیست شب پناهگاه اکای قربون هم بیام ولی اکای تجربه که اکای 2000 پارچه مونتا در رقم تو نفیش کفای چی این شنگی روش نگی چی رو میگی هولی شب پناهگاه یم تا تمام بو میگن گام نیست یک جوشا که قربون بدرو خاک داک جوی این تنش مورد چیزی زیاد arşka karan bakşiş. Aka joşina ka jon şera. Ben rakami seyabetu da ka jon. Agar sevdu خب. ای seyabetu خو seyabetu تویز. اول seyabetu خولی شواف که یک خولی شاگر با من رفتن خولی شده داده شد. متا ka jon. میشه ka jon. اول دبوزی بوده یک سلوچان افیل قفا باشه افیل برام چه وارای 300 دلار شب بدون رقم تکایو نه. خب بزرگتر بودن رقم بزرگ کردن خب ka jon. خدا میگم. Akay teceke da ekhta şeyden vereyim. Akay bana teceke du pan aka 800 میمونه akay قربون akam ise 1900 دیگه میمونه من در چی akay 5 20 6 10 ها 11 akay به خودش akay سجون akam 1 22 akam میده akay teceke 12 akam ise 30 akam 4 20 سه اما دا akay است ایسا akay ایسا گونه نمیگیره بود akay قربون همینجا akay قربون کارتا از آشو چاشیدن سه دا رقمی شو میره همه دا بوری همه دا پیشتری بین مکتوب هم اکثر شادیم ای زنده باشین سلامت باشین ای نکن میلیون سه دا رقمی شو میشه پرنگو همه دا بوری اکادمی همه دا بوری همه دا پیشتری زنده و سلامت خانه آباد باشین توی در این خانه مبارک شود آشو اکم داشتی akay dünya şeypana 1800 akay bobojon boboy gay ray qam sad digar akay firuz şeypana jon shonaga kajma akay sin 2700 2500 akay tejekajon 600 akay qurbonov 2400 men dalshi 4 21 5 20 6 22 7 10 1 11 2 11 3 20 شش oş رقمی 7 بریم همادن دور بولی اکادمی یلاکی میزن بریم شیپالانگو یلاکی میزن بریم هم اکساقشون اکادمی ما با شما میفرقه شیپالانگو هم طرفا هم روحان هم بیشمان گل دا بولی رزا کس های کارتای مونوسکر کدو اکساقو برزا گل دا بولی افتمان میتونن تک من دلشی ای زنده و سربالان دو خانوبار اکادمی من هم اکساق شما دن خورتان دوستان رو گم نکنید دوستان مهربان گم نکنید در جهان به دوست بودن مشکل آسان رو کنید کسان رو گم نکنید من دلشی شاید خیلی هم بره شده akay dünya 1800 şeyden memuna 1700 şeyden akay bu kan o akay sinu 2500 2000 yama şeyden teceke akay 400 diye akay akay qurbon 2300 diye akay ne dersi akay teceke au mege meri rakam ya akay teceke çok begler diye duruyor 20
رقم 1 11 رقم 2 20 رقم 3 11 رقم 4 22 5 10 6 12 7 4 روشن رقم 5 بریم. من رقم تجربه دیگه بگم نسی شینا دکننیم یگان جدگه یفتگی خیانت با اصول ما کردی آگوش نگیره تمام که همه فروتا بایتی هر روز 5 نیست گم نیست 14 رقم 5 بریم. او اکه رجب علی خانجان شما دکن добро пожаловать добро пожаловать 14 رقم 5 شدن زنده سربلند خانواده هم اکثر شده بچه اینجا مثلا فون خیریه بچه بابای میگه اینجا مثلا فون خیریه ای بلا گل دوتا بیرم بریم اکای دنیا شیپان 1006 انا 12100 12200 خبلی 12200 اکای بابا او اکای سینو شیپان 10700 اکای تجکه 200 اکای قربانو 2300 2100 گم اکا 2200 گم اکا بخشید بریم 5 11 رقم 6 ما هم با شما نکردیم 12 هم طرفا 7 20 هم رو هم نیستند 1 20 2 10 3 11 4 21 4 روش رقم 5 آچو باید پوشیدم بکشیم اون خرکا واز دو شده خونه دلشید 5000 رقم چند رقم بابا میگم پس که شدن بین دلشید هم اکسر شدن با 5 جب نیست هم اکسر شدن زنده بابا میگم پختوی شدن بریم هم اکسر شده دوست آن باشه بیا دست دوست 14 رقم 5 ببلی بریم بابا میگم پختوی رکا جون بچه همین چی بوده که رقم یعگوخی اکم مبالی سلام علیکم اولی میشه اکم 14 رقم 5 بریم درس همون میگیم یک پس اکه رجب اکه قربون رقم یک همگی شده بریم اکه ایسا جون خولیش نگرگش نگیست که اکه جون اومن دلشی اکه قربون رقم سه یک سه 2000 اولونا 3000 نگفت اکه ایسا جون چکاری که اکه میشه سال که اکه ما بریم تجکه رقم 5 رقم 2 ایلو چیزی نشه که اول شده اکه جون اکه سینی 6 ها 2500 گل مکه دنیا رقم 4 2100 روبل گم مکه بریم 5 22 6 20 7 21 1 10 2 20 3 20 4 22 دیگه کن گمه برای شای پرنگو مرحمت دادن 300 روبل شنیدم برای درو مرحمت دارم میدونم برای رقم 5 رقم 4 5 چون رقم 6 میشه پرنگو کوه برای درو مرحمت دارم میدونم شای پرنگو 300 روبل اکای سینو رقم 1 3 من دلشی اکای تجکه رقم 2 اکای سینو رقم 6 رقم 7 اکای قربون رقم 1 رقم 3 اکای تجکه رقم 2 اکای تجکه او میگن شای پرنگ من دلشی هم مکک نده شای پرنگ هم مکک نده بریم هم اکثر شما خدمو حالا اینجا میتونیم هم یک فیلوی هم چون صبر میکنیم
میریم اکو همه دا برد بوری همه دا پیش روی او میگه میشونه میریم اکادون همه سخت شون شد پلنگو میلاد شبیده سخت دونی هم تا میسی شده سر میریم دلشی پنج شده رقم شش میریم کدو میزن شد پلنگو اش بدن شما 1800 روبل او میگه میشه پلنگو او میگیم زنده باشه 1800 اش کدو میزن شده نه گل نبوله تریزر کس ایمون نوت که خوش بجوش بریزن اکو رقمگی باشم میرسیم رقمو پولیش هم بجنگه شد پلنگو بجنگیم این نرفت میشه پلنگو میریم دلشی زنده سربلند خانه آباد باشه شده نه هر کی ما رو یاد کرد از آنش برخوردار بود تا توانیم دوستان رو کنیم بریم همه کتک شما دهیم دو تکهی پنج شما از شش بریم دو تکه هیچی نمیشه خواب میشه باباره میشه درجه کی موش میزن بریم او لبه کجو ببخشید زنده ای 10 کیلومتر کوتا گشتیم اکای سینی رقم 6 هفت 1900 چوکر کجا سوز کرد اکای قربان 1400 چوکر یکجون بازم دروخی خب تجکه اکا 1000 دیگه بافکر 5 700 دیگه ماشینا نه دالشی همه دا بود بورش پلنگو همه دا پیش روی بریم کس میزن اوش تنش اکا تجکه ما یکجون میکه خوششه نه اکا تجکه ما یکجون 1800 اوش شکده بزشه پلنگو بریم دالشی شش ای اول دا 23 برومدش 7 10 برومد یک 21 شد 2 11 3 10 4 10 5 20 شد یک دیگه نرسید شش او شاکل سینو به در شهرخمی ها همه در بول بوری پیشوی همه در بول بوری همه در پیشوی زنده و سربلند خانواباد وشه توی مبارک شایی او مگه میشه پرگو رقم شش در رقم هفت رکو یا لایکی میزنشه پرگو میریم یا لایکی میزنیم میره شیرا زنده و سربلند خانواباد وشه توی مبارک شد توی در این خانه خطاره کرد زنده و شیرین زنده و سربلند وشه شش در رقم هفت میره شیرین میرین دلشه اکای قربان و شیرپران رقم یک رقم 3 1400 کجا 1200 دیگر تجکه که 700 500 دیگر سینی 1900 میشه 3700 3500 روی دیگر اکای دین رقم 4 اکای دنیا 200 2000 اون تا بندرسی بله بریم همه دا بود همون نخونه زدی رقم 6 رقم 7 12 یک 20 رقم 2 10 شینا رقم 3 20 شینا رقم 4 20 شینا رقم 5 20 شینا رقم 6 22 6 او شما رقم 7 می رقمی انا سینیا میگیم با میگم رقم 6 میاد دیونه 6 بزن دو بخل مخلوقه رو میشه بره دلشی این وقتی پدر شده نمیدونم این تو پا پدر بزنه دل اوید شیر اوید همچون یه کیروز خیلی آدمان رو تو مخلوق دو هفت که اول برامداش ساز بود هفت برامداش ساز بود
شاش نه نه اول شاش توشی آن دست اکای دنیا بود توز بد بود میره رقمی شاش زد رقمی هفت میریم توشی ها او تیک تاک اکای خوش آمده که حوز بشه اکا جون تو گفتی گپو پیرجوی اکا اکای قربان هزار اونا اکای تجرکه شیپران 300 گردون اکا اکای سینی 3900 گردون اکای دنیا شیپران 1900 گردون اکای تجرکه دست بده رقم تا پاس بینا اما گفته که یا رقم تا پاس که رقمی ها 22 دست نیست 1 20 2 22 3 20 انها 4 20 5 20 6 21 وارم بده شیپران 200 اکای همینجون شکلی که تمناموش دار داورون نیستی داورون نیستی که بدروی میرین وارش شیپران 300 رولی وارا رقمی 7 رقمی 2 میرین دالشی میدونم 1 3 5 6 4 اکای دنیا باشم پیش بودم اکای دنیا 4 اکای قربون رقمی 1 3 اکای تجرکه رقمی 5 اکای سینو رقمی 6 میرین دالشی همه پرش اکا میرین حالا میگم اکای تیک تاک همین مقاله فهمیدگی باشی بالای هر دردی هست بالای هر درمانی هست بالای هر یک برای هست شیپرنگا برای افتاده شدن در کار نیست یکم میده یکم گرد اکوی علایکی میزه شیپرنگا میره دفت میشن و دالشی من میرم دفت میشن شما بیشین شیپرنگا بریم اون میره شیپرنگا هم اکسف شده زنده سب اگر خود ببارش بینی اگر بو بخون اکب مخدوم معلوم فکر میکنی خیلی چیزی نیست خاکی من روز کون میدارم میگم خدا وارا شام خدا که معلوم بودی کنم نمیشه روز میبینی که دست دانی وارا میاد تو همین دیدن پره روز اکای تیکا دیدن پره روز تو باور نکنی همین بازی پراسه کو وارا بیشتر مردم زنگ باش نمی اکای جامعه قتی پیش باید پیش جامعه قتی باشه وارا باس میگم نمیشه میکشم وارا میشه اکای تک نمیکنی نه اکای ایستاد بودم 200 پارتگان بوده وارا رقمی 7 نشون و رقم 1 بریم حالا اکای تاجون خدامی اکای 200 پارتگان دو خدام بود تاجون اکای دنیا 1300 رقم 4 رقم 1 سکه قربون 400 گرم نه یا حس یک الان خل میشه اکای تجربه شیپان اول نمونه رقم 6 اکای سینی 3600 نه فان بعد دیوار گرم نیست بریم رقم 1 20 2 20 3 10 شده کلا 4 و خود گشتن به خود مثلا 11 5 11 دو 6 22 7 یا tuz vurma ya tuz 22 o şarkı همه در چی باخده بود پمیده بود ملی در چی اکا ایسور اکا تیتک پنجا پاس متی شده اکای قربان دست اکای قربان دست نیزه اکا تا پاس شه وارد اکای قربان جو میگو دست نیزه اکا تو پاس کشه پرانگو باخده برای تو میگو ایسور اکا پنجا میگه اکا ایسور نه گاب میده اکا قربان نه باشه میدرنگ اکا قربان جو بوتمه پاکی نه میشه تمام اکا دون گاب نیست دیر وقتی شه اکا قربان حافظه اکا میاد میریم
ایسو رقم 5 بگیر ایساکو جواب نیست اکای قربانجون 200 ماشینا تجربه که رقم که رقم 2 5 پاس کردی اکای سینی 3600 رو هم مطلب میکنیم تمام 3600 جمع 1800 5400 5200 گرم اکای دنیا 1200 گرم ای روز فعلا دنیا خیلی جوگا اکای دنیا تو 1500 گرم اکای 1000 نه 100 دوشی دوباره 1600 1500 گرم اکای من در چی ایسو اکو رقم 5 200 پاوی 100 گرم اکای ایسو ما میگیم تمام 200 پاوی 100 گرم اکای تقریبا هم اکای گسای که مخدو اکای تجربه اینجا شیدن خب با حضور میدونیم میجنگه اوزی بخور مشاف کنم زنش بخور مشان شیپان روز لگن از رقم میده بریم یک 21 2 10 3 23 4 10 5 20 6 22 7 20 bu raqam misal که قربانجا و شاعکت تجربه ده پس کجون بریم هم اکثر شون شپلنگا زنده و سربلند باشن خوناباد باشن بریم او شک شاعکت قربانجا او شک شا بریم اکثر تجربه جون پس کجون پافتو شیرن بریم دلشی اکثر همینجا تی ایزد براد موی تیک ده براد موی چوتی براد موی نقشه براد موی بریم دو زن رقم سمر شیرن هم اکثر شون کجون زنده و شیرن هم آده بود بود هم آده پشتره شیرن یا ایزد یا توش ایزد اکثر تیک تاک پاس رجیده تا اگر 5000 افغان پاس اکثر داخل میکنی اکثر انا اکای قربان و 600 گردون اکای تجربه شیپان 300 گرم 500 پافتی اکای سینی 5000 آب نمونه اکای دنیا 1400 گرم اکای ایسو آب نمونه من دارشی номер 4 будет 22 номер 5 будет 20 номер 6 20 номер 7 12 12 номер 1 10 номер 2 11 номер 3 21 победитель номер 4 мерим ака исо рақами 5 повтора каҷон мерим ака исо номер 5 брат мой ти повтор брат мой что ты брат мой долго отвечаешь брат мой 20 авсис брат мой не надо так брат мой мерим ака рақами 14 рақами 5 оша ака исо ака рақами 2 повтора ка мерим ҳама сахшон шепанго зинда و سربلند باشین بریم 14 رقم 5 بریم ای هر جا که سفر داری قربانی سرت گردم دل حق تکله ها و حالا های 4 از 5 بریم اکر ایسا رقم 5 پفتور کن اکر قربان شیپان 400 اکر تجربه شیپان 200 مردلشی اکر سینو شیپان 500 داشته 5000 4800 اکر دنیا 1900 نه ایسا رقم 5 اکر 5 اکر ایسا رقم 5 چه ساکن ایسا رقم 5 اکر همینجا تیک تاک اکر تیک تاک تی ایزد براد موی اکر تیک تاک همینجا کجون رقم 5 میگی اکر نه اکر تیک تاک گیری
اکه تیکتای رقم 5 جمعه گشتین اکه ما بودم میگه اکه رقمی که میز بکنیم 5 12 6 20 7 20 1 22 2 10 3 10 4 20 اکه ما بور رقم یک او شو رقم دومه همه دا بور بوری همه پیشوی زنده و سربلند خانه آباد باشه نگه میدلشی هم اکثر شما او شاکر قربانو او شاکر یا از رقم دومه بو میگن که رقم که قربانو ده اکه همینجا کیا رقم که شینا برین دلشی یا از رقم دومه بلیج بو گاب نیست اکه تیک تاک و یک خود طرفتگی اکه نازدارین دیگه خود میرم هم اکثر شاکر یا لایکی میدنشی پلنگو لایکی میدلشی همه دا بور بوری همه دا پیشوی برین دلشی هم اکثر شاکر رقم یک رقم دومه دی ده اجازه کشم یا دیگه میده کشم سی عدو دوش نه کسی نمار دار میریم اکه قربانجو 800 شیدن اکه تجربه شیپران 100 کلیون اکه سینی 4 اکه اکه دنیا 1800 اکه اکه تیک تاک 400 اکه نه دلشی نه کسی نمار دار میریم اکه 5 5 30 6 11 7 20 5 20 6 11 22 1 21 خیلی نمار برده دو او شو رقم اسم بریم او میگه من رقم دو بسیده رقم اسم همه دا بود گوری شیفانگو همه دا پیشروی زنده و سربلند خانه آباد باشین توی در این خانه مبارک شاید لبگرجه دو خوله اعظم از این و دختر بمزه لبگرجه دو میریم بزن رقم اسم بریم میریم زنده و سربلند خانه آباد شیرین هر شما رو یاد کرد از آنش وقت بود آتاونن دوستان گفتن دوستان گفتن در جهان به دوست بودن مشکل است مشکلاتان شاید کسای کنه هر کی و هم اصلا شما رو یاد کنید 13 چاشن ایسی خالیش زمان حیران میشم با اکه قربان 600 گان شیرین اکه تجربه 600 گان شیرین اکه سینو 4400 گان شیرین اکه دنیا 1700 بیار مکان تیک تاکی اکه با 300 بیار مکان میدلشی همه گرده کفو با رقم 3 10 رقم 4 11 رقم 5 22 انها رقم 6 21 7 20 1 10 2 12 5 اوش رقم 6 میرید اکه تیک تاک او شاکلون میره دلش هم اکثر توشه پرنگو همانزا اینو میشه پایدین پاتون یدیم بیشو پایدین بیشو یدیم رقم 5 رقم 6 میره هم اکثر شده زنده و سربلند خانوباد بشین با همه گره خانه کم اینجا میمونم چی میگم نظر بیو تماشا کنید چی میگم کم اینجا گاز اکا میگم دلش این اکا جنوی ما 5 رقم 6 میریم دلشی ای مایلی کی خرش کلایی تجربه اکا تو خرکی خرش کلایی با تو نه خرش نکن نیده بید اکا قربان شیفان 400 اکا تجربه شیفان 500 اکا سیلی 4200 اکا دنیا 1600 اکا تیک تاک تی خرش کلایی 800 گرد مکا 300 داشتی میه دلشی 14 پامیلون اکا عبدالجان شیفانجا خشا اکا رقم 5 22 صدروی خود اکا رقم 7 10 با مراش رقم 1 10 زنده و شکر رسول اکا جان
سیویاک 3 20 4 11 5 22 bu kapıyı rakam bir de devuna şöyle. Rakam bir de devuna şöyle. O akıl asıl şu an kalıyor. O alek sana şeyler alek sana şey falan. او مگه میشه پاهنای نفتون میدونه مگه میری هم اکثر شماده اکثر میده در اکثر سه میشه هم مادا بود بوله هم مادا پکایی او شما اکثر میده بگید ده با میونشکای دست با عمال و اکثر سه میری زینده و سربلند خانواباد بشین رفتین درشید جانونا باهوش دستی تکده پیه بیش دلدان من دلدان من بریم اکثر میده اکثر سه میریم دیدی کرده یه دیش اکای قربانجان 400 200 اکای تجکه شیپان 1000 میونکا اکای سینی 4000 اکای دنیا 1500 اکای تیک تاک 800 بود 700 اکو یک قسمه میاد بخواد او بیان شده اما تو باش اما اکثر شما کنم بندازی همه ایسوک تو کدوم شهرنا اکای تیک تاک همه ایسوک میکنیم اکثر میذاره بر اکثر سه میشه فعلا اکثر سه ساکه قربان دا 4 4 21 5 5 20 رقم 6 6 22 7 7 20 1 1 11 دو بوم یوشش کنم رقم 2 21 دو دوشه 6 او 6 رقم 7 بریم اکای سینی اوش چاکایو هم کسا شماده هم دا بود بوری زنده و سربلند باشه یک لایک رو پیش بزنید شی پارانو آدین لایک پاستا پابراس میگه مندارشی زنده و شکوی من 6 رقم 7 بریم نه خونش کنم زنده و سربلند خانواباد ششه پلنگو زنده و سربلند خانواباد توی در این خانه مبارک شد او میگه شیطان او میگه میدرشی دوست آن باشه که دیگه دست دوست در پریشانی و در درموندگی او میگه میره شیطان او میگه شهر زر خیلی حرف میریم اکای قربانجان شیپان اکم یک سه اکم آد میمونم که اکای تجربه شیپان نه سال گردم اکای سینی شیپان 4400 اکای دنیا 1400 اکای تیک تاک اکایون 600 گردم میدرشی گرد تمام اکای 7 11 اکم 1 12 اکم 2 11 اکم 3 11 اکم 4 20 اکم 5 اکم 11 6 10 اما اکای کلون چیکار شد 20 بود اومده 20 زد چی بود 20 زد نکو 11 12 11 10 11 چون روش اکای پامیر همان در بود برکا بیزن اکای قربان رقم یک سه اکایون پافتوش نه اکای قربان رقم یک سه پافتوش پامیر او اکایون ما بری درشی اکای دنیا او شما 20 دی بالا نشدی او هم اکای قربان جو رقم که بری درشی هم در بود بوریش پران زنده و سربلند خانواباد بشین تو در این خانه مبارک شد او میگه میره زنده و شکر هم اکثر کنه یک لایک میدن شپران میدارش یک لایکی یک لایکی گناه داشت میگه کشار میتونه من هم بری میره رقمی 14 رقمی 5 حتی 8 میگیره میریم 14 ما 20
Akay Amilcan بریم. Akay Amilcan همینجا Akay Amilcan Akay خود سر Akay تجربه شیپران 800 Akay سینی شیپران 4200 Akay دنیا 1800 تا 1900 بخشش تیک تاک Akay 500 Akay تیک تاک جوش Akay تیک تاک شده خب کرد Akay ما برین دلیشید شما خب میکنم زیاد میشن شیپران Akay خوربانجا کلای ما بودا بودم من نشد که بوزک نشد Akay 5 11 Akay 6 10 Akay 7 20 1 11 2 21 دیونه 3 22 4 11 رقم 3 اوش رقم 4 اون میگن شهید پلنگا ها مقصدشون شده زنده و سربلند خانه آباد بشین شهید پلنگا زنده و سربلند خانه آباد بشین 3 رقم 4 میریم اوش رقم داشت 3 رقم 4 همه در بود بوری همه در پیشتری زنده و سربلند بشن که جانب دوست آن باید زیر دست دوست در پریشانی در درموندگی اون میگه میریم تمام اکاد دو لیج باشه نسبت به موسیقی تقسیم شکنیم دو لیج شکل میدرشی این اکاد دو لیج اوه بدوش اوه ندو کویش کیش ایت پا دو بیست دو آنها ها کپاتون سو اکاد خوی کشن شیدن ایدی اکای قربان 200 گرم اکاد اکاد تجربه 800 شیدن 700 گرم اکاد سینی 4000 میمونه اکاد دنیا 1800 میمونه اکاد تک تک 400 تک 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 افکار باک نمیگه خفا باک رقم 4 20 5 20 6 21 7 21 1 11 دو باشه شیپرنگو 22 3 11 bu رقم میده کجا میشه زمین درشی ای بهار آمد گلی سرسن قطار آمد ای جان و دهقان وقتی کار آمد جان بهاری زار آمد ای هر جا که سفر داری قربان سرت گردم هر جا که سفر داری قربان سرت گردم سری پاور پای همه که سخت آمده برادرای من برید رقم 3 رقم 4 برید 2000 رقم 3 میمون 2000 رقم 3 برید برادرای من همه که سخت شده برید اکای قربانجو او این سایکل بلال میخونید ایوای شوگی در اکای قربان اکای تجربه شیپان خطه کردن 1200 دیگر کرد اکای سینو شیپان 4200 3800 دیگر کرد اکای دنیا شیپان 1700 دیگر کرد اکای تیک تاک اکترا باک 300 دیگر کرد تیک تاکی اکترا باک من میگرده خفا باک من دلشی 3 11 4 20 5 اکای تیک تاک 11 5 دیونه رقم 5 6 12 7 11 یک همه دیونه 20 دو که یک حیوانی بده 2 11 خود کنید با 20 این هم بگیریم 12 هم بگیریم 11 هم بگیریم این هم بگیریم برام بدونیم 300 روش پرنگو اکای راست یک قواس کک دل برالموی کک نسترین میریم برای درو من همه رقم 4 رقم 1 میریم دلشی گابه دکتی تلو تو سوخان که اکای تیک تاکای سین 7 6 تیک تاک رقم 5 تجربه بدون رقم تا اکای تجربه بدون شده او اکای تجربه دو تجربه رقم 2 سه مون خلیمون 3 اکای قربان 3 میدو اکای قربان رقم 3 میدو شده هر دو میدو اگر بدون ندارن گاب نیست ندارن 2 اکای خود
Arkaya kurban akşam İslam'da şeyler. Tik tak ki akran var. Ako bafka kamera. Ve verme dura pul pahalı hazır olmuyor dersi. Arkaya kurban akşam İslam'da şeyler. Benim dersi bolşmeyi. Çoğunu şöyle yapalım güzel. Arkaya kurban hazır göre rakam İslam'da var ise saldırılamadığı şeyler. Benim dersi. Ham aksak şu an kadroda hazır haşta başa. Benim dersi. Tamam geldim. Tamam benim şeyden. Tamam gap tamam. Çoğu kampanya yakonsuyum ben şey falan go. Dadgar yakonsuyum ben. Çoğu da bu kamera var bu amse. Ama arkadaşlar sino şey falan da bani khon sağır da sad gelme şeyler. Akal tiktak da bani khon hiç kana faham şeyler. Yakan kaza oşti. Akal tujin da bani teceki hazır sadajın sad gelme da bani khon. Ana akal kurbancu 700 gelme kamera dalşi. Hamma da bu böyle şey falan kadın da oş tanışava. Ana hazır 80. Ne dalşi. Akal milyon 5 düveli 5 diyor. Buraya yok yakonsuyum. دو پنج اوکی گفتم اکر تجربه دو پنج اوکی 5 20 نه اکر 11 گفت و 20 برون اکر 6 21 7 21 1 22 2 10 3 21 4 20 اکر میاد او شاکری abdana akay kurban jon şaşena men dalış hamada bud bole hamada koşari o şarkı 1800 ruşena yap tamam akro men dalışi ya duraftum ya kanal xalme ka baxdo nim xalme ka nigo ve dodaşa memunaşa çıkali hem mobil medum mekşa o çamuş xalme ka avut moşun da verin هم اکثر توش پلنگو زنده و سربلند خانواباد بشین توی در این خانه و باید شد او میگه میری این خمه شده اونا شما تو حال با آدمایی هست که میگن شده نمیتونی اکر تیکا گاز اکا گپ سوی شمی وادا ما اکر تیکا یا اکر اکر میدون میری تیکا گوکو پافتوی شده اکر تیکا پافتوی اکر خورما 700 دوشی 1500 1300 گرم شده من دالشی اکر تجربه شده 800 گرم من دالشی hakikaten نمیتونی yani هر bu saat arkadaş için ise hazır diğer numara ben delişi ve paftora ka paftori şeyden arkadaş dönüyor şey para hazır haftalık hazır şarjda gelme arkadaş tiktak rakam pan paftora ka verin to hamı odam yakıp yok rengi kartlara bu köşeden kanalı şu rengi ma bu şura maksat ardalaş kana kunj da paftor rakata mı şeyden gar arkadaş can rakam idi da o arkadaş atıyor şu rakam ise da rakam 4 سیویا رقم 5 10 رقم 6 21 رقم 7 21 رقم 1 21 چون شو رقم فهمیدید arkadaş çıkardığın yol raketaşlar şişeyle buraya dersi ne dermiş au megem şey falan zinda o şey şöyle zinda o şey ha bak sen şöyle arkadaş çıkar ne dersi böyle geldi ha زنده باشه پلنگو زنده و سبرد یا اکر قربان سخن راکت اکر اکر تجربه سخن راکت اکر اکر هم اکثر شده بسه بخشی رقم خوری بشه بزرگ میکنه پلنگو رقم خوری بشه بزرگ میکنه 4000 اکر پیاز تاییدی میشه یک دو گلی تاییدی یه دیش کشکینه یه دیش درشی بودیش کشکینه یه دیش درشی بودیش بریم اکر قربان
اکای قربون 2300 شکلون میموند 2100 تجکه اکو 700 روبل دیگر اکای سینی 2800 دیگر اکای دنیا رقمی 4600 2300 دیگر اکای تیک تاک 1500 شکلون میموند 100 روبل دیگر نه درشی 5 20 6 12 7 21 1 21 2 10 3 11 4 20 21 21 اینو میگیم اینو میگیم اکادون رقم 7 رقم 1 ورقم مرحمت میکنه رو شدنا 7 نشون رقم 1 میگم اکادون کوی ورقه ورقه بوده شدنا ورقه رقم 7 رقم 1 میره درشی اکای قربون رقم 3 سین رقم 6 تجکه رقم 2 میریم اکای سین رقم 6 اکای قربون رقم 3 اکای تجکه رقم 2 اکای میشور اکای دنیا رقم 4 میریم اکای تیک تاک رقم 5 ورقه نداره شنا تیک تاک 5 او همین اکای تیک تاک چه یاد گرفته فیتا پیش دادن باخته از اون میشه قسمتی اکای تیک تاک من بودیگا کردم بازی را فهمیدید چه خیلی درآمد در کلان بود تا ایما یک اون نوید میکنه که تیک تاک یک عمر ایما تو نوید میکنه رقم یک میشه پلنگو هفت نشون رقم هفت یک نشون دادم هفت یک نشون رقم یک میریم همه در بول دوری همه در فکری قدم میزن اوشی بدنش نشه پلنگو 1800 رویگرد بسیار زیان دیگه اکی زیان شو بگی همه زیان دیگه حتی بسیار همه دیگه احتمالا بسیار همه دیگه میرید اکای میدونه نه بخدا بوزد دیگه افیت پیش میشم ها او روزو دارد میاکو اون شما سرو و ایران میشن ها خیلی هم اکا بودی گشت شش چور اکا سوره بیشتر شو با همین چور باشن بوده نیستم او اکا کو در شی پلنگم پلا پاس بگو اکا بودی بودم میگی وارد 300 روبل رو از سال برد کردن شد کردنش معنیش کون تبدیل اکا میشش اکای سینو 2500 اکا میشه اکای قربون 1800 شیرم رقم میده اکای توجیرین تجکه تویست 400 رقم 4 اکای دنیا 1800 تیک تاک 6 ثانیه درش های میکروفون سی پلنگو 1800 اوشا خدمت داریم 25 اوکی گابلز 25 اوکی در گابلز میریم همه در بول بوله 1800 بود یک 20 دو 22 سه 21 4 21 5 یا 25 20 25 6 20 7 20 اکای تجکه اوش چهارتا 500 اکای امین متین اکای تیک تاک دا اکای تیک تاک شد دیگه اگه اون نام نیاد دیگه تیک تاک اون دینو تا اگه اون نام خیلی ساز نمیتی آدم با اون بوس حق رفت چیزی زایی رفت اکای تیک تاک نگوز که همسایه خوب به حسکش دور کرد به هم اکسا خیلی پلنگو زنده و سربلند و خانمود بشین همه دا دور دوره همه پشوی میریم در سیگول چی میشی زنده و سربلند بشین اکود 9 تا 10 لایک زنده و شکر ما رقمی ده رقمی سنه ده ده سه میریم هر اکل تجکر او شامه گیم شیپانه او بگیم این تجکر نباشه دهانو بوده با خیلی بکی کرونیم اکایی
تیک تاکی ما. تیک تاک پولان هست که تیک تاک همونجا خیلی کنجه شده کنه. اکای قربانجو 1600 تجکی 1700 بشه 1600 400 بشه. اکای سینو 2300 شده. اکای دنیا 1800 بشه 1700 شده. اکای تیک تاک 600 بشه شده 1000 نمونه کنه درش. اکای میشه 20. اکای 4 بسیار. اکای 5 20. این آدمه کو اکای 6 کیف بودش کافه 30 کیف بودی خفه میفرد بودی که بالا بود کار میکنه بودی که 11 اکای 1 22 اکای تیک تاک کیف چه میخواد کیف بودی که من رقم بتا 11 بالا بود پریچه وقت ما از برو سال 6 اکای ما بریم اکای تیک تاک جو ما هر دو اکای داد ما اکای تیک تاک اکای داریم میگم که برادری به جنگ جنجال نمیشود ما را فقط راز برده بودم اکای تیک تاک گاز و اکای تیک تاک تو هول تانگ دروغ ما هول بود 6 اکای ما به او شاکا گرد اکای 6 اکای ما بریم او شاکانه دارش زنده و شده هم اکثر شما شفاهمگو زنده و سربلند شما هم گرد که تیک تاک ما زمانی ما کارتش اکن که بیتر بگیرم نگیرم هم 11 رفت نگیرم گرد 11 و 20 فقط اکای قربانجا 1400 شده اکای تجکی 1500 شده اکای سنی شیپان 2700 شده اکای دنیا شیپان 1600 شده اکای تیک تاک 900 شده اکامی گاه بسیار بسیار 1 12 اکامی 2 20 اکامی 3 20 اکامی 4 31 این اکامی 5 این 20 اکامی گاه 20 6 7 8 اکامی 6 زبون یا kahvaltı var usta bir yat tam yani kahvaltı çileş ki نشو میره مکوی ما رقم 5000 رقم شای زنگی صدر کنه زنگی صدر کنه شما دختر میاد دیگه هیچ میره و در کارت بیرون میره 5000 رقم شاش میشه کنه لو خاص بدی اما اکا چی کاری دو 11 بیا 20 بیا شیرا تفضلش الله اکا تیک تاک زنده بشه چون از آن به شاید هم یافته همین قبلتون چیکار همین قبلتون چیکار اولیوز بابا خیلی شد اکر قربانجو 1200 شدن اکر تجکجو 1400 شدن اکر سینی 2700 3100 شدن اکر دنیا شیپان 1500 شدن اکر تیک تاک شیپان 800 شدن میره همین bakayım 20 نه تو مگر پول پارتل پولت ولی چه 12 رقم میده 11 تو باید پول پارتل به رقم 3 11 پولت نشه که رقم 4 20 رقم 5 20 21 رقم بو رقم بو شاشه رقم می درش رقم 7 او شاشه رقم می رقم تیک تاک پولت نلی چک باید تو برای بانکام پیش خونه تو 20 میلیون راحت بعد یک ساعت پس همه بگید بابا بانکام را اوه تکه لیتی شاکا هیچ خیلی که لیتی جو سلامتی تو باید اینجا هم منظر که ساده اما که ای اکه تو سالت خطر بنویس ما تو بفهم پرده منید اکه لیتی جو چقدر اکه
آوردن تو ها بچه گفتم منو می آلوف قسمه در همینجا بدی تو گفتم بچه هم خیلی اوز هیچ کنه سوخ کی نبود موضوع آدم بیشتر شما بود یا بگاهتر 10-12 آدم دوره بگیم یا شما خدمت میگم اگر کانال تابیر مخول شد بینو که ناتوری جوه اگر قربان آخر میکسی هزار تجربه که 1300 اگر 3500 اگر دنیا 1400 اگر تیک تاک شیپانم 700 آواز تو کارتاد بالا ولی شانس جو دیگه تمام میریم شب میاد تمام او اگر وجود خوشش شنا رقم 7 10 اگر وجود خورمش شنا 22 2 21 3 صبر کش 11 4 20 5 20 20 یک شش بابا یک او شات کردم رقم دو میریم آن نو کوی آن کانال چی کانال تو خود آن کانال برای ما میکنه که لیزین آپشنه آخه تو میگی یافت میشه بلا ما هر وقت تو پایین شو حالا پاکش میتون جوی ما درون ببینم تو چی یا بگم بعد تو با حاضر درون ببینیم مخور شد بگیرش بله او شاکه میگه خمیه کنه رقم دو میریم بعد جو 2000 جا خوب باید شاک تو چی شد ادامه تو جمع نکرده ادامه سالم حیرون بخیر بره دارشی من شیره دار اکای قربان شیپانه 1002 شیره 1400 اکای تجیکه 1200 اکای سینوس 1400 1300 اکای دنیا شیپانه 1300 اکای تیک تاک شیپانه 600 من دارشی تروت سه کانال تراگانی رقمی 2 3 карол 3 10 4 11 5 ау 22 6 10 7 20 خود کنید رقمی شاید 12 دقیقه 2000 رقم سه میریم 5-6 آدم در یک محکم میکردم Значит, канал siz neden kaydedeceğim? Sponsor ekran. Rakam 2, rakam 3 her kod bile küçük yap kameram verin. O şarkı TikTok'da bir sürü oldu şeyler. Kan kodu kesti ta şeyler. Bu je pavişen akaseti. Döza rakam 3 verin. زنده و سربلند و خانوادگاه باشین توی در این خانه مبارک شد او میگه میشه فردا همه در بود بوری همه در پیشتری زنده و سربلند باشین ای نر تو مینو او شد ای حالا بیستی چیزی دست خلق نداشت خیلی اشتاک اگری مریم خیلی کوبا بینیم کی تو такой вообще я сейчас смотрю потом тебе объясню брат اکر قرآن کانال ما بگیره رقم که بگو که بچه قمارباز مرحمت در اینجا بداره بسید اکر قربان رقم اکسه شیپان 1400 داشته 1200 دیگر دونم اکر تجربه شیپان 1000 دیگر داشته 1200 داشته 1700 دیگر دونم اکر سین 3100 دیگر دونم اکر دنیا شیپان 1200 دیگر دونم اکر تیک تاک 600 داشته که 500 دیگر دونم بریم دلشی او اکای رومان سلام علیکم رقم 3 20 رقم 4
12 رقم 5 10 با توی خسته تمام رو دروکی تو رقم 6 22 رقم 7 20 اکر هم اخشان خجام رقم 1 21 رقم 2 10 شاش رقم 7 بریم کل من اکر لیتینجون بتونم اکر لیتین دامد شرکت پارتگی هم شرکت پارتگی بلا با ما شرکت پارتگی تو دارید فرگون شدیم اکر لیتین تیا بود اما گدو بوده شینا پروتون ها زن گدو بوده بکش و همون نمره که دامد شرکت پارتگی شرکت اینستاگرام تا بریم شاش رقم 7 میشه پارتگو زنده باشه نمی کانال پارت نومی کانال تفاق نومی کانال اینه از شرکتیجی شرکت کنار بریم شاش رقم 7 بریم کل ما ببین چله هم دو سراله بریم اکر قربون 1200 شکریم تا 1000 او اکر تجربه شیپای تا 1600 دیگر اکر سینو رقم میشه 12000 اتو 3500 دیگر اکر دنیا 1200 روبل دیگر اکر تیک تاک در باین فون یگان کاسه 400 روبل دیگر درسی 7 20 1 20 2 22 3 11 4 11 بچه ورق جو شد 5 21 6 10 او شایان همسایه خوبم میراج دیگر بین درسی روز که براد کار کرده باشید که روسی که بین درسی دو رقم سه شده هر کل بیم دو خطا بین درسی رقم 2 رقم 3 بریم هر وقت سخت شاید تو یه کرده بین درسی تماشایی در کنه تو بولیدن در کنه بریم رستم اشرو بریم رقم 2 رقم 3 بریم زنده و ششه پرنگو هم وقت سخت شاید یه کرده بین درسی مگه بریم 2 رقم 3 بریم ای 2 ششه پرنگو 2 رقم 3 بریم او شانه و کرا کیای کدوم شده من درشی اکای قربون tam خراج چرای نمیشه خنده بمرین اکای قربون رقم 1 3 800 گرد اکای تجکی 1500 دیگر اکای سیم شیپالنگ 3300 دیگر ای اکای تجکی 1500 2100 دیگر بخشیش اکای دنیا 1000 او دیگر اکای تیتر 300 گرد اکای تجکی تا 2100 گشت falan من درشی او میگه میشه پلنگو لیترین بود تا اکای لیترین بود تا خراج چرای نمیشه رقم 3 11 رقم 4 21 5 آمد بود رقم 20 6 11 7 20 او روز پود که دوباره رقم 1 20 رقم 2 22 گوگاری شرکت هم تبعی کنگو با رقم از کنه گفتم اکا کنید رقم 2 رقم 3 پود که دوباره کن اورا 20 رقم 5 20 اورا هم رقم 2 رقم 3 میشه پلنگو هم آدم بود بولی هم آدم پشتری شده زنده و سربلند و خاناباد بشوین بریم هم اکسف شماره شده پلنگو این هر تو میدون خدام تیم که جدا ای با ما بخدو گام دادن نخود اون دو برسن گام دادن میگن ضعیفه خیلی جا پوزیشن دیگه مو بخدو یا اکل ما بنشان اقوا قتی تخشار میکنه یا روز 1000 بوده زمان میاد تو ضعیفه کنه کام هذا بوده سفش با اب بچا گفتم اکل خیلی بوده میخواد همین میگه وقت خدا بوده گام دادن میخوره اکل قربانی شیپان 600 دیگه اونا تجکه 10000 دیگه اونا کام
Akay sin şey falan. Tecrübe botu da diyor da adı şarkılar ya bakıyorum. Tecrübe botu da da adı şarkılar adı başça o şa. Akay sin siyah adı sad. Akay dünya ne sad. Tik tak. De sad ne dersi. Akam tehiri. 20 hami. Akam çor ha mesela. Akam çor 20. Akam pan aka pan. Yoo 20. Kalsak da kalsak. Şaş. 12 همه بود رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 21 کاش نزد برا شد 21 21 اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم ها 20 کوب رد 5 بیا بچه مبارک شد 5 20 بود اومده بچه 11 خیلی دا بچه شد خرسندی کنیم باراش رقمی 7 رقمی 2 میرین اکرم اینجا انا 20 اومد بعد برای 20 میره یا کسی اکای قربان جون اکای قربان رقمی 1 رقمی 3 سینی رقمی 6 سینی رقمی 6 اکای تیک توک تو вообще кафо нара اکای دنیا چور اکای دنیا چور برین اکای تیک تاک بود رو بچه تیک تاک 5 уже 20 برمادی تیک تاک رقمی 5 برین درشی holy cow bu kırıp şeta رقمی 7 میشه رقمی از کدوم بزن 1800 شما کجا ما او شما کو می درشی دو پنج برای اگونسوی نفس خود چاکانتا دو پنج اگونسوی برای داولی نزدن تا با اون کایده سکوری کیای که پیرو بکنیم این درسی رقم 1 میریم او میگه میشه پنگو هر تیما رو یاد کرد از اون وقت دوم تا اون دوستان رو نفر دوستان آنها دوستان مهربان که در جهان مهربان بودن مشکل است مشکل آسان کنید مثلا گناه کنید درسی ای دوست بیا که همدرد شویم وسیلتاً بیا همدرد شویم هم tak Mikael تلفن همه خودمون رو همشون خلاصشون نه اخی نوش اخی میخریم اخی تیکاریم سامباخام بودرین کاوله لیترین پیشا az بگیم نومش رو داداش رو درشی رقم 1 کسی اکر قربانجون اوشن شینا رقم 6 اکر سینی شیپالانجون 3100 شیپالان 2800 رقم 4 اکر دنیا 600 رقم 5 اکر تیک تاک 100 پاپتون درشی دو پا اوکی در گاب نیست دو پا اوکی شما بگیرم بو کفون شما کوچیکم میشه شیرنا همه دا بول بولی همه دا پشتوی رقم 1 رفته 1 один 11 2 10 یه همش آی بیامود رقم 2 که 5 که 10 رقم 3 11 این 5 یا بوم از 4 10 ای یا هم 5 بو بزه که 5 بوی 11 بود 6 21 بود 7 12 بود 6 او شواکا من درش همش آی بیا 5 که رقم 2 بشون نزن اکای تیک تاک پاستوری اکای قربانجون پاستوری شینا بریم پاستور گاب نیست اکای قربان پاستور گاب نیست بریم اکایون آیدی میکشم آیدی میرکی تشرینا اکای تیک تاک خود افتاتی صد رو مینوس افتاتی رکی تشرینا افتاتی اکای 16 اکای 7 بریم اکای سونه گوشیان شا اکای سونه تی ساعت چند خیلی ما ساعت میخیزم مخلوط 2 ساعت ما ساعت 10 خیلی میگم 2 ساعت پیش 2 ساعت 2 چیز نزد خیلی نمیسازی اکا نکمت 10,000 پافگی خندی بلا گوشی اکا خونده
بریم. Акаи Қурбонҷо ракетакаҷо акаи таҷаке шепан 2500 мешена. Яъне агари шав будро худ ҳамиҷа акаҷон. Акаи сино то соати 4 сара бидунем. Мерем. Акаи сини шепан 10800 дош акаҷон. Мерем 10800 дошти ҷамъи 1800. 2800 ҷамъи 1800. 4600 мешака 4400 грамма мерем далши. Акаи тикка мепарто муха акаи тикка уже 100 мешед на? Мерем далши. Ти хароши чилави акаи тикка. Акаи миллион 300 мерем далши. мемуна. Омад акаи миллион я сайти одам. Яиш кашатайф канистай. Акаи тикка ном кафошена. мерем далши. Ау мегим. ин чизо дузиай ку Саид? мерем. рақами як. чанд сад? рақами 7 мерем. рақами 7. 22. 1. 20. 2. 20. 3. 11. 4. 11. 5. 10. 6. 12. ана ка кадёнема шепаранго гап байни хилмон 22 зад. берем. акаи сайди канал дига акаи литви канал дига касай кӯи давом мешнасу. не ҳавза рақами як мем шепаранго. зиндаву сарбаланду хонобод бошем. туй дар ин хона муборак шавад. бо камеша таиш боварам ки чира ки бовар мекунад ки худам бо чеди реклама медурад. реклама як зида лахис мондаи сифед мерем. акаи Қурбонҷо ки ҷоши шенад. как будто ин шана медурад. ин ношигите. мерем далши. ман фаҳмидум хунта ки ки бовар карда будем сай. да блин. мерем далши. гузашт акадом. берем. акаи Қурбонҷо дим худман 600 мешашена. рақами 7 задам. таҷаке акаи 1400. акаи сини шепан 4800. акаи дунё 500. акаи тиктак шепан 300 дошти. садгат. мерем далши. 1. 20. 2. 30. 3. 22. 4. 11. 5. 20. 6. 10. бо меган синомардай. 10. акадомо бур рақами 2. рақами 3 ҳамада бур бо ҳамада пешавӣ. 13. мерем далши. ҳама саф шуда акадомо. мерем далши. ҳама саф шуда. берем ҳама саф шуда беман. мерем ако тотоне дӯстони меҳрубон мекунем. 2 зан рақами 3 мерем. гӯш кардам акаи литвӣ. ба мардам чил ҳазор бака авто жӯяхд. акаи Қурбонҷо шепан 400. акаи таҷаке шепан 2900. акаи сини 4600. акаи дунё 1400 400 500 дошти.
Так, сари бачаи 4 бурдан шукри башуи мақсад демонаш насои буд. Рақами 3 фаҳмид бака 10. Рақами 4 10. 5 21 ким нафаҳмид ака. Рақами 6 20. Рақами 7 22. Рақами 1 22. Рақами 2 11. Ако бара марҳамат сари. Ман мегӯям ки дар монагӣ айфон пайфон барои гир як кагон одам бузад тамон айфоне метиша ба ина. Та якҷо меам хала айфон метишон. Вараш рақами 7 рақами 1. Ту видео гиви ба дахил монагӣ мегӯям. То рақами 1 мери 1 мери то акаи саид рақами 6. Акаи сини. Сини рақами 6. Мери далиши. Акаи қурбон рақами 3. Акаи қурбон рақами 3. Як чиз ка телефон шумо ки бахдо. Ҳаст спонсор ам ба кала мегирам. Мерем. 2 4 5 соебош 2 4 5. Теҷакам як теҷаки. Теҷаки рақами 2. Теҷаки рақами 2. Мерем далиши. Рӯи хидмат методам мефил. Рақами 4 5. Акаи дуниё рақами 4 5. 5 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 холя шей паланго. Ye акаи тикток нагирча шейна. Тарунам хане. Tamam akay kurban olacak buna giremedi gi. Akay kurban olacak bigi. TikTok icra var Pancab soy buş. Akay TikTok çok kademenesi. Dedim ki talabgor akay panç çıkıyor bir sorar. Abi der vardı zoyad olmaz mı gelmedi konuşanagi der vardı zoyad. Ne akami ya ne hafta şu akam yazmayı pravильно. O akay şey akacım hoşuma akacım na. Akay şeyden zaten polis de kime şavaka. Ne akay lan payımız ya. Ama başa hem muhlis pancayı. Ama başa da 28 ya bu kadar bana da. Sini akay rakam 6. Sini 4600 şeyler mi oldu 4300 دیگر. 4300 دیگر ne delişi. Rakami da akay rakami ana sini rakami 6 akay kurban rakami 3 akay kurban 100 دیگر ona rakami da akay teceki akay teceki da 1900 دیگر akay dünya o خورم شکل 100 دیگر ona akay tiktak sani farklı benim شما تو سیلیکا پافایی برای تماشا کردن کو akayla düğün paftayım da kaka ve dersi Instata Instagram'a Instagram reklam ki tamam yapmış ol bana pardon şöyle silke şartı pardon atımda hayvana durup bunu qimorboz bu dar ko'rsa gumsha tab yaxli meni meka ho'shay palango raqam xudo biga sponsorda qanday biga odam qimorboz ayxanda bu raqam yak 20 2 22 3 20 4 21 5 20 6 31 میون 28 کاس 20 او شاتاکه رقمی شخص رقمی هفت بریم هم مدن بول شه پرنگو هم اکثر شماده زینده و فیوز پادوشن فاکتور میشیم فاکتور شو شکل بریم دارشی رقمی 14 رقمی پرمریم
تو شهر رقم رفتیم اکل سین او شش میلیون دلار شکست بخورد همین 5 علیش کن 5 کارش میکنه شی پالانگو 5 هول به اکل تیکر ده خود دیگر اکل گرمید هول ببینیم اکل سفردون خوشون اکل رقم خورد مشوره کد کرد اکل تیکر یک خود دیگر 4000 پاس میکنه داخل بتیم اکل سفردون خوشون اکل خوبه که سلامتی و صحب سین همه اکل قربانجون پافزا که جنون daha dar نبینم معلش اکل تیکر رقم 200 میلیون شیعه میریم bu jogi. Tamam akal sahaya koz خالص arkadaşım ma. Akal kurban 100 میپرتیم. Akal تجربه 2500 دیگه شدن. Akal اسنی 4300 دوشیه بچا. مصروفی. 4300 جمع 1800. 6100 5900 درو دیگه میکنم. بریم. Akal دنیا او میشیم. Akal چیزا حرکت میریم. تو چیگه میشه؟ Tamam koz matematik da pagal bu toyma doda tamam gavniz. Bere şey palango. Rakami haf. Haf 11 yak 23 2 20 rakami سه şey palango. 3 20 4 21 5 11 6 20 یک اوش رقمی دو şey palango ما زمانش که میشه نه اکای تیک تاک همینجا اکای تیک تاک اکای انا کی بود رامان همینجا اکای رامان اکای قربانجا اوش شاتاشینا اکای رامان همینجا اوش شاتا برمون او اکای تیک تاک چورا میگی شینا 5 الشتی من دارشی اکای رامان همینجا کجا نستای او اکای رامان اکای 5 میگی اکا اکای رامان اکای شرا اکای سفاجون یا زر اکای دمین اکای رامان 5 میگی شینا هم اصلا نه اکا بده نه بده نه باشانی اکای شیر همینجا اکای شیر نباشه اکای سفر بله اکای قربان رقم یک رقم سه اکای 100 میلیون 300 گرم شینا بله دلشی و اکای شیر رقم 5 میگیره اکا جون تجربه اکا رقم 2400 گرم اکا بله دلشی اکای تیک تاک انا اکای تیک تاک رقمی انا 4 500 پاوند کنه 300 گرم بله دلشی 200 میلیون توی 200 گرم نوخی من داشت ایوارا بریم اکای سینی 6 7 5900 5700 گرم اکا بله دلشی اکای شیر رقم 5 اکای شیر رقم 5 اکتر کشه نه بریم اکای شیر رقم 5 اکای بابا جون قوطی خوری بود نبوده اکای رقم 4 بوده من نبوده اکای باید بوده اون شای همینجا موز کنم من دلشی اکای بابا صبر میکنه که جامون نشوه اکای شیر اکای تمکن بوزن میبرن شیر پالانگو اکا اکای تمکن اکای جان صبر میکنه میشه اکای سلام اکا اکای تمکن شیر پالانگو بریم اکای جان ما هم اکساق شون شیر پالانگو اکای تمکن بوده کنیم هم ماده بو بریم اکای قربون اکسه اکای تجیکه رقم 2 اکای تیک تاک رقم 4 سینو رقم 6 7 شیر رقم 5 اکای شیر جان پارت اکای جان بزرگ نشینه اکا هم اکساق شون یا لکی میزنیم میره شیر پالانگو اکای شیر 900 پارت 800 میگه شما میری اکای با وجود میرسه اکای سفردون میرسه و رقم خولی میشه میتون بولی بکن شیر پالانگو رقم 2 20 سه اکای شیر اومد رقم 3
21 4 20 5 5 33 6 6 11 7 7 10 1 21 5 او شبکه رقم 6 رقم او شبکه مراکش اشتاق جو من بغض باید حقیقتی یه به همون دا اخشا کتی کار کنم کارتا کشیدن تخیل علیش کرده کجون من چیکارت کنم اشتاق آخر پایین آخر شاش میده ما پایین داخل امان ورد آخر امان نگیری خوب نمیگیری آخر شیر گیری اشتاق شاکرم آخر قربان سال دیگر دونم تجربه 2300 دیگر دونم تیک تاک 100 دیگر دونم آخر سینو 5700 5500 دیگر دونم شیر 800 1300 دیگر دونم من دارشی شاش 20 آخر امان دونم نگیری این دفعه هر سکوب گیرن چی میشه رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 20 اتو مرحمت برام بدون سالولی رقم یک رقم سه برای کبری سالی برای شپارانگو برای رقم یک رقم سه میرین دانشی شیر 5 آخر شیر رقم 5 میرین تیک تاک 4 تیک تاک 4 شاش هم آخر سینو شاش ها سینو شاش ها تجربه میدونم که تجربه آخر لیتین اوروش آخر لیتین اوروش تجربه اونجا که تجربه درام میگیره که تجربه میرین دانشی نه گرد آخر لیتین گاب نیست درا اوج زاین تاشینا آخر تجربه خیلی میگه شینا رای فیش خودی تو آخر تجربه همینجا آخر تجربه میرین ما داری گاب نیست نگه داخل آخر لیتین گاب نیست تجربه تو گیری براد موج میرین اما تک جوشید برات روی بخوا میریم یا میشه آخر دوی آی بخدو او آخر لیتین نگه داخل متو شینا نگه داخل نه دارشی هم اصلا شوشه پرنگو زنده و شش سال بالا میشه خانوابا میشه تا عجیبی رکتش آخر لیتین جونا میرین جونا تلا میکنه رقم یک رقم دو بریم آخر لیتین ستا پارتو شینا برا کجام آخر شیر رقم 5 hazır o akşam üçü akşam TikTok şey parktan da sapar kajom akşam sino çorun sana payladı pansan da men dalşi man da gidra dra do ne rafa kajom akşam kurbon akşam litine partim bucu ya sabran gudo fana parti şenajom pes bu kaponun şarkıcının ma ay havo toza akarta beşim tamam gavniz ay havo toza mina dixtarakum nozanina خنده هاش محجبینه و شیرینه و بهترینه ای پارنده خطیج مارم با میره درش بجو کجانی ما پارت اکلی تیم میریم اکلی تیم بود اکلی شهر بتیم ایدو پارتی برای خم بتیم بو زمان اکلی شهر پنج میگی اکلی شهر درا میگی اکا شهر درا میگی اکجون
گیر. رقم شعر 700 نه در چی؟ رقم 2 10 3 20 4 22 5 20 6 11 7 12 رقم 1 20 اوش رقم 4 رقم 5 بو میگن رقم 4 نه این انا اینجا اوش 4 رقم ایستادی بلد نمیتونی همه نگیتی چی دیگه نمیتونی هاش نگیتی حالا نگیتن 14 رقم 5 شکارانگو اینجا سربالم خانواده بشه ما دوست آن باشه که در دست دوست در پریشانی و در درماندگی میره در زنده و شکل ما هم اکثر شده کرده چماشی شده قبل 5 گل کوی لایک میزنیم شکارانگو شکارانگو یک لایک میزنیم هم اکثر شده آنها گپیل چین شده هم باشه گلی کن میگن که گل میبا گل میکنم 14 رقم 5 میریم هم کارتون گل میکنم گل میکنم خیلی زین میریم چهار گپ نداره چون اکای قربانجو صد پارتای اکای تجربه شیپان 10200 دیگر مکا اکای تیک تاک شیپان 1600 1500 اکای سنجون 4700 اکای شیجون 700 شیپان 600 نه درسی 5 5 10 6 6 11 7 7 23 1 رقم 1 شده 10 2 رقم 2 21 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 11 7 او شده رقم 1 شده هم اکثر شده یک هفته رو در سگه مفاکر تو من گپ که بگم اگر ترا بکنم یک سه پاس کارو پاس تو برا که انا فرمونجو گاب نیست بریم اکای رامان اکای سفر همجایی تو برا که فرمونجو ساعت بده که خدای گابا که از اون که بود بودی که من دارچی اکای رامان اکای سفر همجایی شفاف سگی گاب نیست سر گیری تام لیتویا کبوتو جا کیا لیتویا کتن شنا سر گیری تونجی آکادوم پنج یا بود بکشه پنج پیاده بکشه پنج نموسفانی بله آبا چند سازی بپاتون به اکل لیتوین بالا اون یک کبیگی بگیشون خیلی جو چند زبلا هفته اکنگ می اکل فضلی رقم یک گیری تشه نه اکل لیتوین جو پافتان یشنه می درشی بله اکل قربان رقم یک سکشون اکجای ما لیتوین رقم یک راکتا بکنیم تجکی اکل 2200 شکرم 2100 تیک تاک 1400 اکل سینو 4700 5100 اکل شد رقم 5 3 400 می درشی 1 11 اکل فضل شما هجوم 10 رقم 3 20 4 12 5 11 6 10 7 21 حالا اکل کلمه ببرشید یکم ببرشید 17 او شهر رقم یک میره اکل جو بوده که میشه رقم یک پاس میشه توپی که میگی و 10 تا دیگه میره پدر شما رقم میتون تا پارت رو انا اکل فوزی رقم یک هم که دلیش گام نیست انا کی میره شیپارانگو اکل فاضلی هو زکادم دست یک خودگاه میشه پیری میشه شیپارانگو بعد پیری فکرم بوز میکشه اخیرا خودم میکشه پیری میشه شیپارانگو آیدی می بوستانش نموز قدرش اصل اخیرا خودش شیپارانگو اخیرا خود بریم اکل تجکی به رقم یک دیگر دو خود فکرم دو خود شده با جدا نکن تو پول بچه های بیرن هفته با رقم یک من دو گوله من درشی جواب نیست هم دو خود من اکلم پیری اکل تجکی شیپاران 1900 اکل تیک تاک شیپاران 1300
Акаи синӯ 5500. Акаи шер 200. Бедал чӣ? 1 11 2 11 3 10 4 10 5 23 6 11 конечно 20. Панздаҳ рақами шашмем мегӯям ки аввали пурсиш аз намоз бошед паранго ба айнини картакашӣ тӯба ай зиноҳо тӯба ай коро тӯба ай ёш аввали пурсиш аз намоз бошед ра ора ҳамин намоза ки мегӯям вой барҳол кун вой барҳол кун ба худо вой барҳол кун барои ҳамин ҳама вақт намоза бихонед қазо накунед меон дали чӣ билла лефш накунед 14 рақами 5 мемон 15 рақами 6. Акаи таҷика шайпа 1700 ака. Тиктак акадо 1200 ака. Акаи сино 5500 5300 шена. Акаи шер 600 шена. Охирон ход акадоно меон дар чӣ? 6 11 7 22 1 20 2 21 3 20 4 11 5 12 еда ҳафт ошакҳо пери мебошед параго 5 46 кишид намозхонам картоа хемемон мамон буза давом кунам акое ки баъди пери пафто метон да васфо менависен ки академима васаб ман акаи сино да васаб бинавис биён занг бизан акаи таҷики да васаб бинавис биён занг бизанон ки зан ҳафт задон акаи сино 5300 дошти 5100 бе минусу бе ҳеҷ чози ҳаштад. Баъдо акаи шерҷон да ватсап бинавис, акаи тиктак да ватсап бинавис, акаи таҷики да ватсап бинавис меон дар чӣ? Ҳафтаи тамом акаҷон чашм пас мегӯяд. Дери дерам 15 пас. Оз чира 7 да сар шуд, да 20 минут тамом. Он 19 овай мекунам. Акаи судаҷон да ватсап бинавис шера ки биён занг бизанон. Акаи таҷикиҷон да ватсап бинавис занг бизанон. Акаи сино бинавис занг бизанон. Хай меон бозиа давом метиҳед. Худо нигаҳбонтон.
Adamı ama denk. Кто есть здесь? Кто есть здесь? Верим. О, сейчас. Сейчас, что ж, ты вообще не переживай, вообще не переживай, вообще не переживай. А он бana sana ben sana da bir şey yapayım. Türkiye'de amca. Akay'ı tecek amcayı. Çıkarmışlar. O dünya bir okumatına Pascal gibi şeyler. Dünya bir okumatına Pascal kartot. O onun peş aypeli. Yani sefo peş aypeli. O iş laka. Ben dalışi. Akay tecek amca dayı. Hazır hafsal şeyler. Hazır pansal. Akay tecek. Bana bu şu namazı ya. Xeyli akay dünya zar baxdı o. Çan bor zadı. Ha çan kabur demiş o davaro duru demiş akay duru. Xeyli efira metin akay dünya efira kamuş kapı go kakacım. Masa dili dur buramıyorum. Akay tiktak amca akay tiktak. Akay sino amca akay sino. Akay sino futadı ana. De hazır duru hazır haşsa yan akacım. Benim dalışi. Akay tiktak da hazır sal yan akamenim. Çok da böyle çok da. Bırakın ne? Benim dalışi. Akay sino amca akay sino hazır haşsa muhakeme benim dalışi. Akay tiktak hazır sal digal ona benim dalışi. Akay teceke hazır pansa ona benim dalışi. Akay şey şarşsa doşi çorsa digal ona ka benim dalışi. Ve akay dünü hay paskada akam var. Didi film azadam. Didi film azadam. Akay dünya rakam tu şeyna. Oli akadını mesin. Akay dünya rakam tu şey falan. Akay teceke rakam pas meki de akay dünya bütün bozuk katimon verin dalışi. Akay dünya rakam tu bozuk meki ka. Mesela jobajo şu akadını baçua fark konu. Okubar akıtı bu okuyor akay dünya. Verin. Ne bu şey gabne akay tudamcay akay siniyor zannediyorum. Akay sudaysa. Ve makome duruyor şey palanga boza sametim. Alo, здравствуйте. Это сюда да, брат мой? Брат, игра начинает, говорит, как мы дураем. Verin. Gabne akay dünya gabne verin. Ku akay zor fazandırayım. Verin. Bozira sarmı ki şey palango verin. Ya jobajo meşe verin akadını bazı peri famil kenar. Alo, здравствуйте. Доброе утро. Это тик-так, да? Тик-так это называется часов, да? Часов. Часа. Ne duruyor aka? Bozum dur aka. Merin. Akay şehir amca da merin. Ama akay şehir. Rakami panj çam da kayıklı. Akay şehir panj çambı. Panj sen. Akay şehir rakami panj sen kızmış. Aşağı doşu çorsat gelin aka. Ne davranış? Pravil akacağım. Pravil merin. Akay sino. Rakami şaş rakami afse hazır mesat harukat da hazır 800 yaka. Pravil aka. Pravil merin. Akay tik-tak. Rakami çor. Hazır 200 hazır 100 digal maka. Pravil kamil dalşi. Akay teceke. Rakami yak rakami de. Hazır 700 hazır 500 pravil. Yak dese çor 5 şart. Ama da buri. Akay matojo xuşo rakajom. Ako ham amca tik-tak var akay tik-tak. Akay tik-tak var rakajom. Hiç udardı da be komut plazanım zaman şalki bu bayağı kiliştagi bu tıkır sosu udardı somatı sosu. O kay kordan udardı inşallah bu badi ko al kalmak için çok tak udardı. Merim.
بریم اکو کارتان از هم روشه پیش برونه رقمی 7 رقمی یک میریم اکایی بریم هم اکسا کنه کدونو زینده و شش پرنگو او اکای تیکاک بیزدز براد موی شوتی براد موی گیدتی براد موی بریم دلشی هم اکسا کنه شش پرنگو رقمی 7 رقمی یک میریم اکای مطلوب شده شش پرنگ سالمتو تو کجا میریم اکای شش پنج سه 400 اکای سینو شش 7800 تیک تاک رقمی 4100 تجکه رقمی 1500 میریم رقمی یک دا اکای رقمی آنجا شده رقمی 2 30 رقمی 3 22 رقمی 4 اکای تیک تاک مو 20 رقمی 5 3 تا توز رقمی 6 20 رقمی 7 20 اوش رقمی 5 یا 5 دوی 5 بگذار شد پرنگو 5 بگذار میره در 5 رقمی 6 میره شد پرنگو زنده و سربلند باشین هم اصلا شماری رقم نوبت 4000 زیاده رقم نوبت 50 یعنی اکو دیر اولاد شرکت تیکارون 200 اکای شد 200 صدقه داره بریم اکو هم اصلا شماری شد پرنگو زنده و سربلند خانوبا باشین بریم اکو رقمی باشه مرحمت بدونیم رقم میگه نه رقم نیست اون شد همه چیز پرنگو بریم دلشی بابوش بله بابوش میریم 5000 رقمی 6 میره شده زنده و شکو هم اکثر شده رفتیم دلشی نه دو تقسیم کنیم میره رقمی 5000 رقمی 6 اکای شیر 400 داشتی 1200 1000 رو نکده رقم 12 دارم اکای سینو 1600 شیرنا اکای تیک تاک 1100 داشت اکجون 1000 اول نمونه کرد اکای تجکی 1500 داشت شیرنا 1300 نمونه کرد میره دلشی رقمی 6 20 7 10 1 20 رقمی 2 12 رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 11 اکجون من بول رقمی کشید بول رقمی 20 20 زاد به 20 20 اینا میگیریم 11 میگیریم 11 میگیریم 11 میگیریم 12 میگیریم اکو برای مرحمت ستاروریست شششون رقمی 7 میریم اکادون والاش است سالوری شپامانو والاش است 300 روبلی می دلشی اکو والاش رقمی یک رقمی 6 6 رفته بودیم 7 میریم تجکه رقمی 2 سینو رقمی 7 اکای سینو اکای شه رقمی 5 میریم توی رقمی 5 7 2 میریم اکای تیتای رقمی 4 اکای تیتای رقمی 4 نه شید پلانگو سه مو خوریم و ادامه بریم ای مردم رقمی سه مو خورد یک بریم شه 35 اکای شه رقمی 35 گپ نیست اکا 1800 او شوا میریم اکنون بریم 5000 رقمی هفت مکدومی ما توش شاش نیشون هفت میریم هم مقصد خرای زندان سرفلند خانواده دیگه اون میگه میره که پرنگ اون میگه توتاونه 200 رو گونه که 1800 او شاشه پرنگ کدومی میزنه رقمی هفت رفت شده رقمی هفت زنده و سربلند خانواده بشین توی مبارک شما میگه من دلشی توی مبارک شما همه بود بوری میره دلشی اکای شیر 5 3 400
Акай тик-так рақами 4 12700 гад. Мерим. Ана рақами 7 акай 39 1300 теҷаки акай теҷаки 1000 о дунша. Мере шепалангу гамез лажо ҳозир кило мекушена. Мерем акаҷонима ҳамада буд бори. Рақами 7 1800 ош рақами 7 10 1 рақами 1 3 каро 2 2 23 3 3 20 4 4 31 дае 5 5 31 дае 6 6 20 бидае ки бу рақами 1 о шавакаи теҷаки мерем дар шако ҳама қисашон шепалангу зиндау сарбаланду хонаободу ше ҳамада буд бори ҳамада пешаҳои шерина зиндау шакои ман мерем дарши ҳар ки моро ёд кард аз умрш бархурдор буд мерем дарш се пасран акои рақамги ягон касиса рақами се холияи шепалангу акои рақамги ягон касиса рақами се мо холи як мерем дарши ҳама қисашон шепалангу зиндау сарбаланд бошед мерем дарш меҷангим академия меҷангим тик-так рақами се гап акай тик-так рақами се чуро ҳардушаги шена рақами як за рақами ду мерем акай тик-так ҳардушаги така акай шер номер тира пас изделалиси гапо мерем акай шер сера ки пас какаҷон 400 доши 200 гам этои 300 рубли гам мака мерем дарши акай сино 1300 доши 1100 дигар мака акай тик-так 34 700 доши 500 гака акай теҷаки 1000 доши шена 2600 гака мерем дарши ҳамада бурд бори ҳамада пештави шепалангу мерем дарши ҳама қиса хушомадем дӯз он боша ки гира дасти дӯз дар парешонию дар дармонагӣ рақами 2 10 рақами 3 22 рақами 4 12 рақами 5 20 рақами 6 10 рақами 7 20 рақами 1 20 акадону 22 оша рақами 3 бо мегӯянд ки рақами 3 намезанад сабр кардан акон оша така тик-такҷон мерем дарша коима мерем дарши ҳамада бурд бори шепалангу оша ака мерем бударҷон чӣ кард яй мерем рақами 3 зад дар рақами 4 мерем коима ҳама қисашон шепалангу дӯст он бошад ки гира дасти дӯст дар парешонию дар дармонагӣ 3 зад дар рақами 4 мерем шерина ҳама қиса хушомадем рафтем дарши оша ака аминҷон 5 лич гамез ака дидим хону хушена 5 лич мекашад шепалангу 5 лич мерем дарши 3 зад дар рақами 4 мерем ошамем акара мерем дарши ҳама қиса хушомадем о акай рамазон хушом акаҷон мерем дарши зиндау сарбаланд бошед хонаобод бошед акаҷон хонаобод мерем акай рамазон соли хуб акаҷон мерем акай шер рақами 5 200 дигар акай сино рақами 6 7 900 дигар акай тик-так шепаланд 900 дигар теҷаки акаҷон 2400 дигар мерем ҳама қиса шуд била 5 лич бидӣ якум одам гуфта акаҷон мерем рақами 4 10 5 10 додарҷо як бор би хаторо кардӣ як бор гама бин рақами 6 20 рақами 7 12 рақами 1 22 рақами 2 21 рақами 3 акай рамазон якум чи акта акаҷон 21 рақами 2 идо рақами 1 за рақами анаҳату мерем ана бо тангам ғалти як омӯзӣ ки мега туа якум пули ҳандала бояти бубача акай судак 5 лич кунам гам нест ака мен дарши
هم اقصا شون شه پرنگو زنده و سربلند خانواده باشه توی در این خانه مبارک شما درسی اون میگه میشه پرنگو اون میگیم زنده و سربلند باشه همه دا بود ولی همه دا پیشرفت شده هم اقصا شده نه اکای سوزن شما مثلا سال من موهی نیست که ما فراموش کنیم سال من موهی نیست که در اکا پول دانگا شکی وایش نبود یا زار خم دمیر سال من موهی اکای رمضان شغل شده سلامتی و تو که رمضان کار برون زندگی و تفیش دیگه کروا باشه نیست نرمال نه ای بلا من دلبه اکای همین دو تکسور شوید اکای شید همین دو پان اخیر نمیریم اکای سینو شیپان 700 دیگه دونا اکای تیک تاک 700 دیگه دونا تجربه 2400 و 2800 دیگه دونا میریم همین دو اکای شیر اخیر نیست همیشه اکای او چه همین گلیه او برا میریم اکای شیر میشه اکای جون یا ایسود کم اکای شیر جون برا تمام اکای شیر که باشه اکای جون 100 روی دیگر بریم دلشی همه در بود بولی همه در پیشروی گپ تموم موجبو جان کنسا خیلی اکای پارتی مخیم تمیزش میدم بریم اکای دو 22 بو 3 10 4 20 5 21 کورو وزنه چه کردم از 6 11 7 20 1 22 برام بدون شه پاراگو را کم یک هیچ چیز دگم نگه کی باید من هیچ کشم پنجا شه پاراگو برام بدونیم یا که دو برا کرده ایشون دسته میریم اکای شه اکای 5 میریم بخیر اکای برکجون اکای شه اکای 5 می دلشی اکای سینی 6 7 سینی اکای رقم 6 رقم 7 می دلشی رقم 3 و 4 سوی boş رقم 3 و 4 رقم 3 و 4 سوی boş 3 و 4 kime geçey palango رقم 3 و رقم 4 شبنا رقم 3 و رقم 4 hiç kime geçey palango davare 300 rubla میریم 3 و 4 اکت تیک تاک رقم سنه اکت تیک تاک میریم تیک تاک اگه رقم تاکنم دو şeyler parmak sağ şu اکت تیک تاک رقم tanım رقم 3 و 4 اکت تیک تاک رو vardı اکای شهر خود رقم 2 سال پاتم میکنمش میدالشی زنده و شکوی ما میریم هم اکثر شون شما زنده و شپانگو میریم دلش همه دا بود بوری همه دا پیشتر شپانگو میریم هم اکثر شونیم دوز آن باشه که گیر دست دوز در پریشانی و در درگیری میریم اکای شهرجو می پارتنگی اکریم صد یا فیل اک بده در اکریم ما تخب دمه میره میگه کو هفتم میگه میزنه من خیلی شدم یا شپانگو میریم دلشی همه دا بود بوری شپانگو همه دا بود بوری همه دا پیشتری رقمی دونشون رقم سه همه در هم مقصد شده که داریم از زنده و سربلند خانواد باشیم رفتیم دلشی رقم 5 اکای انا رقم 5 اکای شیر دستان پامه شیدن اکای سینو 100 روبل دیگه دونه شیدن اکای تجربه اکای تیک تاک شیر پلان 100 روبل دیگه دونه من دلشی اکای شیر پاتا میکنیم شیر پلانگو اکای رمز گیر خود رقم پراسوی خوری میشم میتونم دکجو 5000 کی پارت وجود ما برای کلمه 5000 پارت آره بوزیش اکای رو دنیا اکای دنیا نگفتم ما اکای شیر همجا اکای شیر میریم
هم اکثر شما کجون این بوزه من نکن شیر پرنگ اکه شیر جوشا کجون بریم یک که 5 رو ایوونه وقت خود اکه شیر جوشی دا کار باشدون فیل کارتا میکش بلی رقمی 3 12 4 22 اوش شکا میون چه میکنه 5 20 6 20 7 20 1 10 2 11 4 اوش اکه رقم 5 بریم اکه رومی رقم 5 دا بودی پاسو بگیر اکه رم اکه رم از اون دا بودی پاسو رقم 5 بتون اکه سینو رقم 6 7 8 رقم پاسو کجون میره درش هم مقصد شون شیر پرنگو او مگه میشه او مگه زنده و سربلند تکوی ما زنده و سربلند باشین بریم هم مقصد شون کوی علاقه میده بریم هو ها اکه رمضان 5 اخنا کمی درسید اکه رمضان اخنا میشین رفت بیس 5 سوی بشگیری شیر پرنگو اکه شیر ما کف اندوز برای میره درسید 14 اخنا 5 میلیون من خفایلم دیدم که گنا باز می اکه با جوان دکتم یا فعل داری جوان متکف اندوز واقعا اگه شیر جون گفتی برا که گفتی خدا اوکی گفتی من کف اندوز رو حکا بریم اکه شیر 700 روبل دون اکه جون گفتی اوکی کف اندوز اصلا درک من چوک هستم اکه رماز واسه دا بولو بنیس اکه جون بلاش دون بولو برا اکه سینور اکه تا اکه تیک تاک شیر پران 102 اکه جون 1700 بریم اکه تجکه شیر پران 10600 بریم اکه سینور اکه تا اکه جون اکه رام خود بیا اگه آدم رقم بگیم تو دیگه آدم دو دستی با رقم آخه گفتم اکه نیستی گفتم بخدا جان گفتم تو میرم گفتم پنجکی پول دادم بودم تبران اکه 5 بعد دیوارا 5 20 دواره اخیر بیا رقم 6 21 7 11 1 20 2 20 3 22 4 11 اکه هم اینجا اون شبکه تیک تاک نمیدونم رقم 4 هم اکثر شون اکه سینو اکه تا میکش کجاش اکه سینو بریم هم اکثر شون شه پرنگو زنده آخه اکه جون نگوشتی که بیش ما گفتم که روز با میپردی با دیواره بریم درش با ما گفتم اکه پرد دام مزد دیگه برای هم اکه شری ایش یک کفک نرسان گفتم پا 18 دکن پول میو اکه میریم بریم تمام اکه می سه در اکه چور میریم اکه جون هم اکثر شون سینو اکه رکتر که شینا سه در اکه چور رفتیم خوب اینه که میگن داو پارک نه بو ما گفتم که نگور کنم من داش اکه چور اکه رمز همینجا اکه رمز گامش اکه رمز همینجا کجون اکه شش پا انا میمون تقریبا که میشه 600 روبل دیگه رفتم اکه رمز چیز است اکه سنوخ شو کجون من در شو خم اکه تیک تاک شیر پران اکه رمز 7 6 خوره شیر پران اکه تیک تاک 1700 داشت 10100 یا شیرنا اکه تجکه شیر پران 10400 یا شیرنا میریم اکه رمز 7 6 چاویگی تکجون هم اکثر شو اکو یا جوباجو شو تز گوزه بار بخله می استوب میریم اکه رمز رقمی 6 رقمی 7 اکه راکت هم کنشیلر میرین دالشی او راکت هم چند دکتر آور خدامان لکانه کم آسپاس میکنن یو کم ها روشن باچ نکو میرین دالشی بریم اکادون راکت اکه رمزو راکت که بوزد سال کنشیلر میرسیم دیگه میره اودم یک کپی کنار تو روشن میکنیم جدال بکنیم بریم نمی کشوریم که نگوشیم مخدو با ما گانداشتیم اکه رمز اونجا باید پرتون شیلر بریم هم اکثر شو شیر پرنگو زنده و شیرنا یا بوشه یا بوزه بدمونیم پرتون شیر پرنگو
تمام اکر دیگه تو خال میکنم بخدا نمیکفونم تمام من شهر خودت ده همین بخدا بودم برای همین می اکر رمضان شهر پرام پول 800 دیگه اونم من در چی اکر رمضان اومد اکر رمضان بیا اکر دیگه میخه باشه میخه تمام تو یارو بیا ودان نمیکنم من اجرا میکنم که خاطی نمیاد پاس میکنم تمام گام ببخش اکر رمضان اکر شهر داوره کارتا ایت بود من با دیواره گیت 5 پاس کردم اکر بعد دیواره تو 5 پاس با شهر نیست بریم 4 21 5 10 6 22 7 10 1 20 رقم 2 تمام اکا اجراش میکنیم 20 3 11 رقم 6 رقم 7 میرم دیگه یا آدم یا رو بزنم تو پلا پاتا ما میتونیم گام نیست 6 رقم 7 هم اکسان شما کنون یک لایک میدم در شفرانگو یک لایکی گفت روزا یک خنده کنید گل اکر رمضان او شاشه 5 لوچ کنی لوچ اکا شه بجای شریو لیچلی یکم پوسکا شکر شیر مون میخشن فردا خیلی حرف میشه نه همه بود همه پیشتری زنده و سربلند خانواده اکر تیک تاک اون میگیم اکر رمضان اون میگیم اکر تیک اون میگیم برین درشی نه تو میشه پلنگو شاید رقم حرف میشه نه نه اکر شیر 500 او چمیلی چوگان فقط پروموش میکنی چه همیلی توزیع که جون تو گردن اکر رومی رمز 1200 اکر تیک تاک 1900 اکر تجکی 2200 یعنی هیچ بوزی نکنی بخدا ما فرمول من الان هیچ کیا کلند زور ایام بگم رقم 7 بسیار رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم او چپ بگم اومد نشه خواهر یک آدمی 4 تا طرف مرداش بگم نشه یک سر وایرو میگم مبتدی طرف نمی حالا موزه خوبی میکنه با گنده میشه و شاوری بخدا اکر جای خوبی میکنه که با گنده میشه و شاوری حالا عیش خواستم یه رو بلیار کسایی هستن که کارشا بود کفون پیدراش نبود پوسکای خفا شوان شارس رابطه هفت میریم 5 گلی ایام میریم درشی 5 گلی کس میدن او شرف کنیم اکو یک لایکی رو زیر میکنیم دیو لایک رو پروموشن کنیم بریم هم اکسان شیرا زنده و سربالا موشیم میریم درشی من اکایش اوب شکستم شیرا دیگه بریم انا اکی شیرا یا برگم خیلی تو اکای شیرا خیلی پایین 500 دوری اکای اما 3 6 7 کارت زد 1200 دوری اکای رام توی اکای تیک تاک 1900 تجکی 2200 من رقمی 7 شی پانگو 5 اومد فید رقمی 5 نه اومد که رقمی 7 دا اکای دنیا واپشن اومد رقمی 1 22 اومد یک کدوم رقمی 2 دا رقمی 3 شیرنا 22 من دالشی رقمی 4 شی پانگو دا رقمی 5 اکای شیریمو شیر پلنگ 11 رقمی 6 شیر پلنگ 11
Akadyon 22 emir keme gençler palango marhamat sesarlı vara. Merim akadyon ma. Koya vara da gayret ken bir cangem çıgan meşa. Vara şi rakam yak rakam ise. Merim darş akadyon vara duru ho. Tecrübe rakam de merim. Akay tecrübe de. Tamam akay dünya buna bir parça merim darşi. Akay hikmatojoz mesela kholi meşa şeyna. Kholi meşa akadyon merim. Akay şer rakam ise. Akay şer rakam toyuz pan merim darşi. Akay round hafta şaş. Round rakami hafta rakami şaş merim. Derek kol akadyon kholi saşena küçmeşa. Akay tik tak çol. Tik tak rakami çol merim darşi. Hama da bul hama da peşare şeyna. Akay sen dobry večer. Sen dobry večer się panago merim. Akadyon yak nişon rakami de merim. 1800 oşa. Akay gvatlo sabr beken kholi ve şon mecange şeyna. Şon akay gvatlo. Merim darşi. Akay gvatlo merim se panago. Fer o çapti o şada hiç kanestar. Merim darşi. Baba bütün akay dünya kavramını bozmak için şeyler aşağıda. Merim ham aksaf şo şey panago zinda o takma ham da bul ham da kuşayı zinda o sarbalan fonoma düşün. Au megem şey panago au megem. Na konuşuyor na. Hacı baba çıkıyor tu. Salamatı çıkıyor. Merim ayakta du. Bor şu ham aksaf şo akadema yala ikimize men dalışır panago. Ya ikimize zinda o şakoyma ham aksaf şo de merim pul akay 500 ablam bir parça ha. Hem bir gerçekten yoksa ne bakayım. Evet. Zinda o akay teceke şey falan kısa akademimuna azordne sadrı digan. Akay pan akay şer tamam akadem de sadrı digan. Akay hafta şaş akay roma şey falan tamam şaşsa akay ral şaşsa digan. TikTok akadem hazır şaşsa digan şeyler. Merim akadem hem da bul hem da peşravi kademe de hazır 800 oş tanaş akadem. Merim darışı zinda o sarbalan boşayım ben 5000 şaran rökümüm. Kartım axir sahne رو که 5000 اومده برای اونم داریم بریم رقمی 2 بسیار رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 اکای شیر 12 رقمی 6 20 7 بسیار رقمی 1 20 20 همه گیم 10 همه گیم 11 همه گیم 11 همه akademi من برام بدم 20 همه گیم akademi مرحمت برای صدرالله جوی ننگ akademi من مرحمت برام بدم رقمی 1 رقمی 2 رقمی 7 برای کرده پنگا رقمی 3 میریم اکو مرحمت میدونی پول اکم گذاردم جان ما خلاص کردم میگم کو اکای تجکر رقم 1 دوباره مثلا میدونم والا اینا اکو من بدون خطا اکای تجکر ده رقمش از بالا رقمش درو والا شده نه میره شی پلنگو برای مثلا مرحمت شی پلنگو اکای دنیا موجه پول تاروی کنم شده 5000 تا کجا داونو رو کنم بگی شکا اکای همینجا رقم تنها داره کجا اکای شی 50 پاس کردن اکای همینجا نمیدونه اکای همینجا تیک تاک اکای حکمتلو اکای دنیا یا بگی رقم بگی مرحمت بو بریم خب اکای دنیا جو زنده باشم که اکای تیک تاک جواب تاک پاس کجا چیکار شد وارا نسلا شکجون میدونه اکای تیک تاک رقم تا یک دور اومد اکای ادامه بین میدون مرحمت میتونه بدونه 6 5 3 4 خوله دوباره نسرولا اکای حکمتلو 3 و 4 میگیره کد اکای تیک تاک اکای حکمتلو اکای تیک تاک ای 3 و 4 اگه رقم تا میگی شینا اکای تیک تاک جواب تاک جون من دوباره نیست پاس کرد اکای 3 و 4 اکای حکمتلو میریم اکای حکمتلو رقم 3 و رقم 4 میریم 6 و 5 دوباره نسرولا خوریم شفلانگو رقم 6 و 5 تیک تاک چرا درو vardı اکای تیک تاک نمیدونم کو اکای حکمتلو صبر کاکادون من اکای حکمتلو چرا سوی بش گیرتای
акаи тиктак рақами 4 акаи матло 5-6 аят шаби акаҷон 1 дуромад 4 ака дуровард 3 ака дуровардӣ акаи матло кадомиша бигирам мамон каҷа акаҷон ака бара бара 900 ака тиктак биё бурга фаҳмумуд акаи матло зиям табеки акаи матло акаи тиктак бара 900 кадомша мегирӣ 4 мегирӣ 3 мегирӣ акаҷон ё ҳардуша мегирӣ биги акаҷон ҷавоб ки акаҷон ман пас о акаи амин ба чо 4-5 мефиристад абача рақами 2 рақами 7 бара кард теҷеки рақами 1 акаи матло 3 ва 4 та биги ака медал чӣ 3 ва 4 акаи матло 1 6 5 холи мо шефаранго мерем 6 5 холи медал чӣ акаи матлоҷон рақами 3 ва 4 акаҷон 1800 парто медал чӣ 3 ва 600 ако рақами 6 5 холи як касига намедал шефаранго я акаи қатам ака дурем окей гап нест мере рақами 2 нишон рақами 3 мере шефаранго акаҷонаи ман рақами 3 6 5 давара сарубна холи аст мере далши ҳама касак шо акаҷон зинда бошед сарбаланд бошед хонобод бошед мере далши тиктак 6 акаи тиктак рақами 6 гап нест 5 мо холи мо шефаранго рақами 5 акаи судай намедур акаҷони ма будур ака 5400 баша риск ака ҳама дум ака судаҷон мере 1 2 3 4 гап нест акаи судаҷон гап нест сухан кишена сухан дакета ако рақами 5 давая сарубла холи акои рақами боша марҳамат мере акаҷони ма мере акаҷони ма ду тақсим рақами 2 барои нишони рақами 3 мер правильно буд правильно 3 4 5 холиаш 5 дагия там акаи тиктакҷон гап нест акаи судай 1 2 3 акаи матло пӯшома мерем далши акаи таҷаки гап байни хумон ҳазори од мемонад рақами 3 ва 4 акаи матло шидем акаи тиктак рақами 6 1600 дош акаҷон хутамона 700 рубли дигар мере далши кас меда 4500 шавад мере далши кас меда 4500 шавад акаҷони ма ҳама да бурбори ҳама да пешравӣ мерем зиндаву сарбаланду хонобод бошед мере далши аум мегем мере ширина аум мегем гап нест акаҷон мерем мекафон акаҷони ма 5 мо холи аширина бикафон ширина акаи раса 5 барои нисбату холи шад акаҷон мақсад накаштаги шабист истодаги акаи таҷакиҷон истодаги ширина мерем 3 ва 4 4 окей бугу ака акаи матло окей ширина хати 4 хати 3 тоист 3 ва 4 о акаи сафарҷон хушон акаҷон боз рақам холи мешавад акаҷон аст биё акаи сафарҷон 1 минут месем холи мешавад ширина сабр мекунем ҷавоб тия акаи матло зачи намерава акаи таҷаки намерава мекафонша ширина зачи намерава ака акаи сафарҷон ту бесохам як бур дуроrumud бая балош мекашина ту фақат будуро берем мекафем акаҷоно ака ҷавоб надод ҳама да бурд борӣ рақами 3 10 4 20 6 20 7 ки акаи рамзон 22 1 10 2 23 таҷаки ош чавака аз сали картоф рақами 3 мерем оши чавакаи таҷаки ду хати чанд аст акаи таҷаки мегӯяд ду хати чанд аст агар 6 шиди як қисми окей аст 6 шиди як қисми окей аст 6 шиди окей буда дар рақами 6 як қисм метавон мерем далши ош чавака мегӯяд мерем далши ҳама да буд борӣ ду зана рақами 3 мерем
اکو هم اکثر شد پرنده زنده باشه خانواده باشه خانواده باشه توی مبارک شود میره دلشی هم اکثر شد اکو ما میره دلشی تمام میرسیم در کی انا اورا میتیم تمام گام نیست انا خمیسه میریم bu amusendu varakan dıklıcar. Aka tik tak daha önce bir şey ne haberler. Aka ki mucad obodi parça da şabran bakacağım. Aka şey John Sad. Aka ranjon şey pan çorsad. Aka tik tak 1700 میشه تا 1500 aka. Rakam se çok. Teceki aka rakam kıdı. Ana 3500 4500 4300 درو bilgem aka teceki men dalşi. Ve cangem aka. Se aka tik tak. İstiyak. چهار 11 5 20 اکای مثلا رو هفته‌اش موزه پیش شاید رقم 6 10 7 21 رقم 1 20 رقم 2 22 دو اوشاش vale اوشا اکای مثلا اوشا شما گشه فلانگا بریم اکای اما اکمل رقم 2 در رقم 3 میشه کوچیکا میشه شونا هم دا بود بوری هم دا پیشاری زنده و سربالا میشه شونا هم اکثر شما شونا دو در رقم 3 میشه شونا 5 گلی تمام اکثر شهرجان 5 گل و 5 گل میکنیم اکثر این مثلا در بودی طرف او شده هست شرینا بریم وارا نیست اوشا هران اوشا بریم دلشی کی ساعت وقت اوشا کوتا من شپرانگو رقم 2 رقم 3 بوم 5 گلی تکمون این اکا 5 گل اکای سوداجون تو سوفان کاکا تو سوفان کنه شورا دو مسابقه بیرون اکای شهر او اکای رمز 200 اکجون تیک تاک 1500 اکجون 1300 اکای تجکی 4300 اکجون 4700 بریم دلشی 3 20 4 20 5 20 6 شرنا 11 7 20 1 22 رقم 2 اوشا 20 یک اوشا که پراوی نبود پراوی رقم 2 اکای شی پافتوی اکجونی ما میره دلشی اکای شیرجان و اکجون پافتوی شینامه دلشی همه دا بول بوید همه دا پیشتر رقم 1 رقم 2 اکوی علاکی مزر شی پرنگو میره دلشی زنده و سربرم و شی پافتو هم اکای شیرجان رکتر اکای جدت میره اکجون توناوی نمیشه کنشه خب اکجونی ما اینا میره دلشی یک رقم 2 میریم هم اکثر شما دین زنده و شکوی علاکی مزر شی پرنگو علاکی مزر میره دلشی Villa bolut reza کس فرمون نوت کنه خوش و جوش بره در اکجون ما من اکجون ما یک در رقم 2 میریم هم اکثر شما دیم اکای رام شپانجو او اکای تیک تاک 1100 روبلی تجکی اکای 4700 میره دلشی اکای پارتا میکفون شینا اکای شهر 200 پارتا 100 دیگر شما میره دلشی اما اکجون میکفون 100 رو دیگر نشینا میریم رقم 2 11 3 12 4 21 5 20 رقم 6 10 رقم 7 21 رقم 1 شدن 10 21 اینا میگیریم وارم بدوشه پالانگو 200 روبلی اتو 300 روبلی شدن وارا درو مرحمت اکجونوی ما وارم بدوشه پالانگو وارش رقمی 4 رقمی 7 میریم مرحمت 300 روبلی شدن اکای تجکی اکده 5 پاس نوار گام نیست میره 5 پاس کرد تجکی رقم 1 آدمای بین ای مردم مرحمت شی پرنگو وارا درو مردم تیک تاک 5 چورش سه نگیرتن اکای سفر رقم اکای رام 6 اکای سفر سه رابطون اکجون ای سی مول بی
Akay tik tak 5 میلیون سه اکا نفس شوی شنا بریم. اکای سفر رو به رقم خورش رفتیم بریم. قبل اکای سفر جو من دیات تبت که بدور بعد دوش میشه. اول به اکا جونو شوی پرانگو تیک تاک هارش. سه 5 اکای تیک تاک گرفتار 5 3 6 اکای روما. رمز. اکای رمزو رقم میکنیم. ها درو شوی پرانگو. درو از آدمو درو گرفتم میگم سپر کردیم آدمو بریم. من دلشی. 1800 ошакай медам. Бародар 89 шон акалион рахбура. 200 пафага ка бахтирмон. О. Оли мес акалион холиш акай хикматлу. Табузи пратои ҳоз рақамо холиш бошам бузмет фикршена. Нерем. Зинда боша шуна, зинда сарбаланд бошен, хонобод бошен. Туй муборак шав. Акай рамзион акай самекешена вақти о акай рам. Мен акай виҷдан мекунем биём ба микрофони. Мерем. Ҳама қисах шоҳади дуз он бошад ки даст дуз дар парешонӣ ва дар дармонагӣ ау мегем меше ау мегем зинда боша шерина на то меше панго мен дар шерина ана ки мен академа рақами 4 нишона рақами 5 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 بریم акай рамҷон 1100 пуш он акай таҷака рақами 1 2 ака 500 дори 4500 дигар ман мери дарши 5 3 акай 1 2 4500 5 3 акай тик так 1100 дори 500 дигар ман мери дарши акай рамз 1100 800 дигар ман мери дарши акай рамҷон омад акаҷон мери акай рамз омад акай рамз мекапонем ако ҳамада бурд бори ҳамада пештари 1800 рубл акай 5 5 20 6 акай рамз 6 21 баъд нест 7 7 11 ду туз парис 1 1 33 2 2 20 3 20 4 20 акай теҷаки ошу чавака мерем дарчи 5 dabudi пратои соҳиб дорам мерем дарчи ҳама қисақшон шепаранго зиндаву сарбаланду хонобод бошед туй муборак шавад ау мегем мешерина ау мегем ҳама қисақ шомади дуз он бошад дигар даст дуз рақами 1 зам мерем рақами дуз ду тоис рақами дин мерем дарчи дин я лайки мезанем шепаранго я лайки лайкин медарчи ҳама қисақ шома кадонема зиндаву сарбаланду хонаобод бошед мерем на рақами се мешерина ҳама қисақ шома дин рақами ду тоис ҳама қисақ шома дин биён дар бори реза касамо картаге прош бед акай шер оо лешу таги навдин навтабе акай рамз рақами шашаф акай 800 шера 600 накаҷон акай тик акай рамазонҷон ау мегем акай тик так 300 дигар мака теҷака рақами 1 2 4500 доши 4500 ҷамъи 1800 6300 6100 рубл дигар мака мере далши рақами 2 2 11 рақами 3 3 10 4 4 12 5 5 10 рақами 6 6 22 рақами 7 7 21 рақами 1 1 20 6 он шума рақами 7 мерем акай шер рақами 5 пафторака мерем ҳама қисақ шума шепаранго зинда бошед сарбаланд бошед хонобод бошед туй муборак шавад ау мегем мерем акай шер рақами 5 пафторака ҷон 6 рақами 7 мешена зиндаву сарбаланд бошед шепаранго ҳама қисақ шомадин дуз он бошад ки гира даст дуз дар парешониву дар дармондагӣ ау мегем акай рамазон он шавака 5 пафт мерем акай ҳикматулло ҳамиҷа акай ҳикматулло набоша акай сафара мерем акай ҳикматулло ҳамиҷаи тамом 4 алиш мекунем бо 4 ба 5 алиш он абад 5 мерем
شش هفت میریم دستا اکای سفر همینجا اکای سفر بریم اکای شیر اکای پنج اکای شما شیرانی بچه کنم دوشون نیستم بویی اکای رام شیر پنج هزار دیگر مکجون اکای تیتر اکای سه و اکای پنج سه و پنج سه سالش سال دیگر مکجون دلشی اکای تجکر اکای مکجون شیر پنج هزار نخسال دیگر من دلشی اکای شیر جون شو اکجون بریم اکای حکمتلو و اکای کجوش شیر پرانگو اکای چور خولیای اکای کی دست سال پارتو یا کارن اکای چور خولامگیش اکای سینی بتمود سینی اکای چورا بگید بزمکی شیر نه همه پرشه پرانگو تو خاله اکای یک چور چور گیرشی اکای برادر اکای چور من دلشی برادر اکای چور دو سال پارتا 20 سال دیگر مکجون من دلشی برادر اکای چور اختای دو سال پارتا 20 سال دیگر من بوربال 89 چور اختای کجون سال دو دیگر من دلشی هفت 11 یک 12 دو 20 سه 10 چور بوربال چور 10 5 10 6 عصبیش دیگر 22 6 او شما رقم یا فین اکای رامجو او شو اکادرون هم اکثرشون سپارانگو زنده و سربالا اوشن بدوی شده رقم خودش هم بزرگ نکشیده اکای امینجو ها رقم پافتاک اکای تیک تاک و دارشی او میگه سپارانگو هم اکثر شده 6 رقم یا فین زنده و سربالا اوشن سپارانگو زنده و سربالا خانوابادشون تو زمین خانه مبارک شامل دلشی ای جا بگردی دو رفتیم مولای از زمزن اون پسر زمزن بطرفا میبرن اون پسی میپنزن بریم سپاس اکادون رقمی سیمون خولیمون بریم دلشی او کافیس نام دویم بریم او میگه شیطانگو هم اکتر شده اکای برباد خور اکتر شیطان دیون خود میروا بریم اکای رمز 1400 شیطان اکای تیک تک او اکا سیا پاس کردی تجکه اکادون 5700 شیطان برباد او اکا می دلشی رقمی سیم 21 رقم 1 20 رقم 2 11 سه کارسول 3 20 4 برباد 4 21 5 20 6 21 اکادون دو سالمی برام بدونیم مرحب اکای سفر اینا کجوش اکای سفر اکای گمتلو بریم باراش رقمی 7 رقمی 4 رقمی 6 دو سالمی مرحبا شده پرانگو دو سالی برای اکای تجکه رقمی یک دوش روارده بریم تجکه رقمی یک رقمی 2 تیک تک 53 بریم تیک تک 53 اکای تیک تک 400 میپرتشتینا بریم درش اکای تیک تک 400 میپرتیم هم اکثر شون شیپان اکای سفر کجوش بریم درشی هفت نشون رقم یک بریم کدوم دا 1200 اش شوا بریم هم اکثر شون شیران زنده و سربلند و خانوبو بشیم هم دا بود بوری هم دا پیشتری شیران ای نرتون بینیم او میگه میشه پرانگو او میگیم هم اکثر شون اکادون کوه اکثر رقمی 12 رقمی اکثر کش میشیران زنده و سربلند و خانوبو دوشید هم اکثر شون اکادون دوز آن باشه بگیر دست دوز در پرشتنی و در دمونگی او میگه میشه پرانگو یک عروس بر خود گیرد دیگری بر دوست بریم رقمی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 من دلشی اکای امینجون شیپلنگ 1005 بریم اکای تجکه شیپلنگ مک باشی 5300 دیگر ماشینا اکای هم تیک تاک شیپلنگ 1400 دیگر من دلشی اکای تیک تاک میکردم کدوم از 1200 اکای سینو دو دیگر پارتا بریم همه دا بود بوری همه دا پیشتری رقم یک رفتیم 1200 اوشا یک تیک تاک توی 600 یا کدوم بخشی 600 دیگه 1000 پارتی یک
10 2 11 سه حرکت تیک تک 3 20 4 4 12 5 5 11 6 6 20 7 7 11 باشه چی گپ شد 20 20 11 پرید 10 پرید 11 پرید 11 پرید 12 پرید شیر پرنگو بارش 800 روبلی بارش 800 روبلی بارش رقمی یا odam okundu bizar رقمی 3 و رقمی 6 رقمی 3 نشون چون می یک درکت تجکه در آره تجکه رقمی 1 2 میریم تجکه رقمی 1 رقمی 2 کو odamı böyle ayırmaydı akıl sinema divarı 800 روبلی درکا میریم akon akıl sefer ganda buzun ya sefer bunu da میریم فاک akıl tecrübe hiç henüz yer rakam tablo bağ saçma ka. Hoca silkana partiye neymiş o? Benim dersi. Akadyon rakami 7 5 4 davara se sarula khole 6 sarula khole hiç kanama gira. Tamam gap نیست. Tamam aksaf şöyle palango. اون میگیم akıl tiktak 7 تا درو آورده میریم 7 خودش داوره بودن 3 و 6 برای کار 7 تا درو آورده میریم تو اگه اودن دیگه پایده میشه 3 6 برای بود 1 2 7 این akıl tiktak akıl safara بچا بیو جمع تو گفتیم akıl tiktak رقمی 7 akıl safar 4 و 5 داوره 600 روبله خوله بگیرمش akıl safar 4 و 5 داوره 600 روبله خوله شده 4 و 5 داوره 600 روبله خوله تیک تاک 7 درو آوردن دکا 4 و 5 داوره 600 روبله خوله میریم سه نشون رقم 4 میریم تمام 4 و 5 akıl safar میریم هم اصلا شده زنده باشین 3400 او شوا داوره دکا ها دابودی پراسان یا رقم خوله میشه به تو تا کافی در رقم خولیش میتون دو جنگ akıl safar میریم هم اصلا شده پارانگو یک تا هست میریم خدا akıl تیک تاک 7 شدن 7 تا درو میشه پاران 7 7 تا گیر گفتی 7 تا گیر میشه نه سه انا 4 5 داکای سفر میشه نه 3600 او شاک ادون داشته پارانگو 3600 میره وقت ما زنده و سربالا باشه سه رقم 4 میم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 7 1 2 3 میریم akıl تیک تاک شیر پالانگ akadyon و کی باشی او شدمکا او akıl tecrübe رقم 1 2 تجکه رقم 1 2 تجکه رقم 1 2 5300 شکا 5300 مینوسی 1200 4100 روبل دیگه دارم میره دلشی انا akıl سفر 1200 پاس akıl سفر رقم 4 رقم 5 1200 پاس اوشتی اومد رقم رفت akıl بارودا رختم انا 400 پاس مگه شده میکفم akadyon کادو مزن 1200 رو شو 3600 روبل akıl سفر 1200 اومد میکفم akadyon 1 2 4 5 رسمی میریم akıl جواب رقم 1 2 4 5 رسمی میریم کی میرم 2000 akıl تیک تاک خیلی ویل 3600 akıl تیک تاک خیلی ویل 3600 akıl 4 و 5 akıl سفر 4 و 5
Ако буҷме бикафон мохи шепаланго. Мекафон шеродар ҳама да бурд бори ҷавоб надодан. Ҳич ка нарафт. Хай кадами да хидиш да оша шепаланго 3600 рубл. Ҳама да бурд бори ҳама да пешравӣ рафти дарши. Бале 4-5 ка сафар рахта рақами 4. 4 11 5 5 12 80. Шаш акай тиккана навара буд акай рамз 11 80. 7 тик-так 10 80. 1 21 80. 2 10 10 3 акай тик-такай 3 21 ҷамъбаст мекунем бара 1800. Бара 1800 3 акай тик-так буд 7 дорагӣ буд. Бара 3800 шепаланго. Бараш рақами 1 рақами 3 1800. Ку ягон кас ҳаст ки будуроя шепаланго. Ягон кас ҳаст ки будуроя. Одамои берун ай майдон, одамои дурун ай майдон мерем. 1800 шепаланго 1800. Пас ки байни ҳаматон тақсим кунем. Ҳама дура. Ҳама ҷудра. Ҳама дилиб рақам дура. Кучан кас дура. Охиш иш аждадро акай сафар мия хил медура агар будурои тамом. Агар ту ду рақам будурори, агар теҷекам я рақамша медуро вардай. Теҷекам я рақамша медуро вардай. Тамом дига иш канад акай сафар агар ду рақам будури, я рақам будури теҷекам медуро вардай. Мерем акай сафарҷон ҷавоб меташед набоша байни ҳарҷо тақсим мекунем кашем шумо. Мерем. La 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 la. Пап кӯзуша. Акай сафар надорам чена. Акай аминҷон пап тонкун шерона. Акай сафарҷон ҷавоб такаҷон бурем шерпаранҷон. Рақами прасуда рақамто бузӣ карка. Мерем. Ҳобда. Акай сафарҷон ҷавоб тешена. Акай мизович барай ма акай сафар жадон чӣ мега? Акай сафар чӣ мегӯ шена ма пул партия бовар кунем. Ма пул партия бо. Акай сафар ҷавоб метавака. Як нишон дода айди мерем. Кӯчиш канадро ма медурам. Кӯчиш канадро ма медурам. Ҳич кана медура акай сафар як хил тоқара ка медура шена. Кадом рақам таб дорам акай сафар эфира пеш кака. Мегам медурам он рақам шабу га. Акай сафар кадом рақам таб дорам шена. Ҳамо дам ка ҳич кана дорам ма медурам. Як ду. Акай сафар охи як се хиш вара кага. Акай сафар як се хиш вара кага шена. Як се хиш давара. Ду шаш. Акай теҷеке дура намедура акай теҷеке. Акай теҷеке акай ду рақам медура. Рақам дура медура ё не ака. Ҳола акай сафар соҳиби дура пурсем. Акой илтимос буҷме шепаланго. Ман медурам. Дура соҳибиш медура варда акай сафар. Рақами 4 5 6 7. Ина холи ака. Акай сафар 4 5 6 7. Акай сафар 4 5 6 7. На 6 та гуфта 6 мегирем. Хатиш кадом рақам мегирем. Мерем пулша. Пулша. Оха ҳама пур намеша ака. Акай сини хушон ака. Акай теҷеке рақами 2. Акай сафарҷон биги акаҷон рақамта шерна. Онлайн ҳамеша дара. Вақтидо баъди чум ҳич нарафтем да имрӯз акай. Эфира. Еш. Акай сини барои 1800 медуруд. Акай сафар 4 5 гуфтааст. Акай сафар рақами 4 рақами 5.
اکاجونو کی پاب میگیره خطاکا تیک تاک پاب بگیر اگر نه سالبر میگالتا اکای سینی یا رقم پاب میگی خطاکا تیک تاک نه سالی تو میگالتا اکای سینی ویگی شو خالی میدو چانس میشه یا گلاوخی نه حد مثل شما دیگه بریم بریم اکای سفرجو ادم یکتاش شه اکای سینی میدو اکای سینی یا رقم پاب تو میگا نباشم میری خرگانی اکای هیچ که پاب میگی خطاکا تیک تاک یا رقم دیگه اکو خطا میگه تیک تاک یا خطا رقم بگیر تاشه پانگو شش ها خولیای شش هفت خولیای میریم شش هفت خولیای شد پلنگو شش هفت خولیای میریم اکای سفر پول دواد شش اکو هیچ که پاب نمیگه خطا تیک تاک یا رقم دیگه نه سالی میگه خطا دیگه بگیریم اگر میرسه اکای تیک تاک بکشم شیدا اکای تیک تاک بکشم میگم رقم میکشم شد پلنگو بریم همه در بود بریم همه در پیشتری شد پلنگو زنده باشه اوکی سه تا درو آدوشی سه تا پاش یا آدم یا پا باشه رقم دیگه میدوره یا کسی دیگه پا باشه رقم هفت مو میدوره ای هفتهش شما میدوره کی نیست خیلی میدیم اوشی 7500 بیش شکل میدیم باشی ها میکشه فقط به کارت بشون نه میری داشتی من اکادونو میری یا شما دو هفت 500 او شال کدوم بزن یک دو سه چهار پنج شش میریم دلشی تجکی اکان 4100 رکعت 4100 مینوس 1800 2300 رو دیگه دونتا میره دلشی اکای سفر او شدیم بریم چهار خط کی میره 7500 شا شیر پلنگو چهار خط کی میره برین اکادونو برین فگونس میشه پلنگو برین آخه چانسی می دو سه میره دسمی اکای تیک تاک خو من نگو رقم تا برا اخی شیر نه یک بخو 12 همون شویم بالا دو چهار میره میگه اسمی دو چهار اسمی اوکی که دو چهار اسمی اوکی بدای دو سه اوکی میگه دو چهار اسمی دو سه اوکی میره میگه فرم رقم دو اکاجونو 7500 او شوا کس میزنه دو سه اوکی بدای همه در برد بوری همه در پیشروی رقم دو 11 3 10 4 4 11 18 5 22 22 20 پاری اکای سینوجون حوز اخیر بخوام پراشه نبودی که سامنے دارشی اول سال به کاکادون گل شد چه میشه اکو بین کی میدونه بین هر دو تقسیم کنه کدوم 7500 تقسیم 2 3700 اکای سفر تقسیم کنه بکش مکا بریم اکای امینجون میدونه اکای امینجون اکای تیک تاک میدونه اکای تیک تاک کاش من میدونم اکای تیک تاک کدوم رقم تا درشه نه اکای تیک تاک کدوم رقم تا درشه نه بریم بدون رقم مرحمت شیدن بریم رقمی 5 رقمی 1 برکات بریم اکای تیک تاک کدوم رقم دوری اکای محمشه وکا ورشه پلنگو ورادروش منها 3700 اکای تیک تاک کدوم رقم تا دورکا
İlham Safarım. Aka İlham Kumura. Hani Aka İlham'ı. Verin. Aka tik tak adona kamı gir Aka tik tak. Ne Aka namış Aka yani. 2700 namış Aka mümkün şeyler. Tarz yazmış. Nasıl oynamak bir şeyler. Davale kalon. Ol be Aka emin joncu namış Aka dönüşün şeyler. Verin dalişi. Aka milyon çüme göçer palancı ol aka ki mümkün kaç zaten. Kubem aka jdar kakacağım safar ki o bu çümenin makuz can saç diyecek. Yak pani düsmi me ha fazla pansa rufi. Kuşkuma sun boydu. Bir dakika pani. Ben pani müjdat mekim. Haştı bistaka haştı şarj demek kaçıyor. Akva ma pani aka jdar kım gabneyiz. Tamam. Hemen aka tik tak tik kumuru tutarım kamik. Ma pani ta jdar kakacağım. Akva mesela bazı bozur aksamı khola şey parango bazı vara. Yani می‌برد نیم ساعت زیاد گذشت خرجمون وقتم نیم ساعت گذشت و چه شغل نکرد وارد نیم ساعت زور نمی میره دلشی arkadaşını mesela şey parango hemen arkadaşlar bekleyin ben dalişi kan khole ne ola arkadaş safar da mesela arkadaş safar mı geçiyor arkadaş safar mı girer o arkadaş sino mesela kan khole bozum mekan şeyler ben dalişi hadi şu an hiç çıktı بعد من اصلا çıktı ne kadar oldu vaktim arkadaş matlo vara 3700 arkadaş matlo vara 3700 tamam arkadaş müzdoli okuma okuma peş aktım da sabır beklemek şava نه سم دیگه اون سم دیگهش همین یه روبل همین بوزیده باید نه اصلا همین شده یه روبل داره کپیک نه روبل روبل بیدن کپیک جانانا باهوش دست تو کمی اکای سفر با بشمای هر تون تقسیم کنه او خوبه نه خدت مسئولین آقا رای Kira zaman zaman kan tiktak. Tu zaman zaman khaka man nomro tra gidiyorum şeyler ama silka paramı gum şaka ka. Kan tiktak bu meg maka. Zan kan zaman yas mı da nasıl bu ne meg maka jom. Ben minus da kes maka jom. Akay matlo vara ise 1700 به دروی. اینا pub بگو khaka khata kan tiktak. 2000 دیگه maka jom. 2000 دیگه sabır keşe falan 2000 دیگه. Kartlar şuradan bir puan 2000 tane mekeşim. جای خفگی نشه اکنون تا 3700 اکا بگم پولی من روی کنم پولی رو اکجا رو بکنم یه هم دیگه هم اکنون رو صبر نکنم نمیده اصلا اکا من 2 میلیون جات که اکنون 5 میلیون اکا تیکنون باز کشیدن بیدن بودی اکا هر دو فهمی خالی بکشیدن هر دو نمیشه که تمام ارمه خفا نشه یا بگو رو یا وقت دو مقصد باز که بودی میرین دلیل چی میرین اکا سفر برین دستمی برین باید کنخ برین شکرانگو برین Aka emniyet da hiç bugün plan bu kartı ki davara bu şey natı şaştadım durmadı ya kali eminco. Aka safar bile kanal pul boyu aka tutar bir de teşekkür ederim boyu kanal bu mu. Aka o narası 5 minut ta 5 minut güzel kanal benim de işi böyle işi. Aka düşünmeyin. Aka tutar olmak kaçıyor. Aka işte bir kafayı şavaka ma. Bir kafayı şavaka baktı ya bu bir kafayı ben ma okudum zaten ve darşı. Ya kamera to چی ویدیو بود ادامه دادیم خاکا الو لاباکا راستی دوجاکا گیرو که ویدیو بیزتا گیرو خاکا
tamam akadonu o yakaz Zibelbank durmadan atıyor da Zibelbankay. Tamam akad bu cumo akayye bacha ami tık kapılı kalon ne mezede gitti baraya pul cumo tadı değil. Parto. Ako da Zibelbanka şey falan o girip timada konuşma. Çor ayakta ke baro dada buzi praso. bacha. Oli ne mezede ku ham qaru aftada meshi bakıda mitı. همین وقتا از خونش خیلی از بیربرگ دومدن بچه ها اون امین نمیزده که رو 70,000 میشه بخدو ها اختیار نکنه امینه اکه تیک تاک ترا پروسم تیک تاک نمیگه به کشو خواهی کارتر با این طولگانی تو پارتانگی کدوم را خواهم درو نکا بچه ساروز منش کدوم را خواهم دروری اکه خینه میشه اکه جون خواهی جامعه برا دام میگو دمه مزنه اکه توی قبول نداری بیا اکه بو کشمه بین هر تومه که اکه بو کارتش فروش بلا اوگمت را چی بگم اکه چون kadar خواهم بگردیم و ده خواهم بوزم بچه ها گذارم نکن اکا ما میکشیم پولا ما میتونم مخواه که جون نه اکا اوکی ممکنه سر که جون کشه نه میکشیم خواهم اکا میلیون پارتو بوزی میکشه نه بوزی یک گلب برای میشه بوزیگاه بدم آماده گیم خواهم بریم باید حالت نمی خبر جدن و بخش بیر فوجن شد اکا ناتوزی بیر بار دو مالا پولا بلا بگید یو مارزان بلو کارتما فراموش کردم بریم اکا اکا پنج شوندگاه اکا یک میر او شتام ها فضل پانتان پروس هم اخلاق روی جزد بیا برای دور گربار داریم بعد یاد نام بگیم سیف خود بودم اخلاق اکا میرسیم رقمو باید برای خولی شیفرانگو نه ها میریم دارشی میریم همه در بورد بوری همه در پیشتری شیفرانگو پنج شد رقم یک میریم یو لخ شد یک پنج پراوی نشد یک دو سه چهار پنج شش هفت هشت نه 10 11 12 13 14 15 او اکای توجیدیو سلام علیکم نه بوزینگارا دوز برو ایپش شیرنا اکو مصلحتون پختگان میکفون شیرنا سفر بی ایستادگی وقت سفر جون اکای توجیدیو بعد برا معلوم شکم شاشینا صبر کن شو اکای توجیدی همین یا سوال شما اصلا نکنید شیرنا میگم ما کاج دادشون شی پلنگو میری اکو مصلحت پاز بکفونون یک پنج چانس می گام اکای توجیدیو صبر کن جون چه شکر دسمی گوته سا اوکی اکای سفر دسمی میگم اکای سفر اوکی رقم یک 20 5 5 10 یک او شاکه از تانی کارتو 2000 رقم پامت می درشی انا اکای سفر دو رقمی 5 سه اکای سفر اخیر در بازی پراسول اکای سفر 5 سه در بازی پراسول اخیر می درشی اولی میرسه شیپرانگو جو تا میتوکدیو ما هم اکثر شوی بوزن برای شیپرانگو اکای تیکتاک کلا پاسی بوزی تا دوم میتوکدیو سز اویم بله اوی می درشی تمامی درشی اکای رمز همینجا اکای رمز حوض اکای سیوجون صبر ککن جوی خلاص یولی الان خمی خولیوز میشونه که باشو دا اوش کتن صبر میکه میشه اکای رمز همینجا کجون بریم اکای رمز رقمی 6 رقمی 7 واکا 1400 1200 گشت اونا بریم درشی
اکای سفر رقم 5 رقم 7 5 7 اکای سفر خطا شده میمونه 1800 ریال نه دالشی اکای برباد رقم 4 اکای برباد رقم 4 خطا کم میمونه 300 ریال نه دالشی ای بخدا مثلا در اکا تجکی رقم 1 رقم 2 اکا 2300 داشتی 2300 جمع 5500 7800 7600 گردونا میرین دالشی بخدا ای فیدی میرین هم مقصد شوشه پرانگو زنده و سلامت باشه میرین دالشی لابا که یونجا سوی خواهد جان توغره کجان ساعت فرد کجان گامز گفت تیرسو جیدوا کجان بله کجان گامز اکا زورانه خوبه کجان زنده باشه میرین دالشی بازی را سر میکنین یا اوچیرات کنون اوچیرات اکای تمام شد بگیم اکای توجیدی همینجا اکای توجیدی نمیتیم اکای یولی نمیتیم اکای محمد شریف نمیتیم میرین دالشی هم اکساق شوشه پرانگو رقم درفتیم دو رقم دو اکای توجیدی خورش هم بکتر رقم دو 12 میرین دالشی اکای سینی اختوی دکنون رقم 3 3 دو از او پاسگه 10 گام نیست 4 10 5 22 6 49 10 رقم 7 شی پالانگو 10 رقم 1 شی پالانگو 22 اکو ما همه سه سالی برام بدون شی پالانگو میریم اخدو اکای رام تو سر و داگیر باور میکنه که این خبره دیر بگذروندم یک بخرو 30000 گذروندگی می قضیه گذروندگی نیستم میریم انا این پرابلم انا میاد که وقتی پولا میگم میپردازم بعد تمام اکات خورد تموم کردم اکای سینی اوز سویبوش نگیره گام نیست وارش رقم 5 رقم 1 میرین سویبو رقمو برادرو اکای رام 6 7 رام رقم 6 رقم 1 اکو مجموعه پرانگو اکای تجکی 2 تجکی رقم 2 میرین اکای سفر رقم 3 بگیرید اکای سفر جو رقم 3 بگیرید شینا 4 اکای سینی 4 بوتون دوارا اکای سینی رقم 4 بوتون شینا جواب تشه پرانگو میرین سینی رقم 4 من دو رقم دارم بعد اکای سفر 5 اکای سفر اکای سفر 3 بودو رو اکای سفر 3 سینی رقم 4 دوارا میرین اکای سفر 5 3 اکای ایفیلا پیش کجا اکای سفر ایفیلا پیش اکادون 5 3 اکای 5 شما اشاش می 5 دوارا کن 3 دوارا پاری 3 درو واردیم هم در بول بولی شیطانگو هم اکثر شده کادو میزن 1800 اوش سر شده نه میریم هم اکثر شده زنده باشیم اکای تجگه 5000 تا روی برا میریم هم اکثر شده شیطانگو زنده باشیم در تومن او میگه میشه شیطانگو زنده و سربلند باشه بخشی خد برای دورگا گذرونده میریم در تومن زنده باشه که ما هم اکثر شده 5000 رقم 6 دفعه شده نه پس 5 شده رقم 6 میریم کادو میزنه 1800 او شاشه پرانگو اکای تو اینجا اکای سوجو میزنه خودش رقم 6 هم اکای عجب بود اکای رقم توی 600 رو دیگه رقم میده اکای تجکی 2300 و 5000 تا روی کدوم رقم میشه اکای سفر 1500 گلونا اکای سینو 2000 کدوم اکای سینو 2000 کدوم 1700 گلونا میره دالشی رقم 4 دوار اکای رقم 6 6 کدوم ما 10 7 7 10 1 20 2 2 10 3 3 3 tuz 4 4 10 5 5 22 اکا اوش شاکای سفر رقم 4 میرید بازی فراسو اکای بولباد همینجا یکای بولباد اکای سفر به سال صداقت رو بود 2000 دادی
Obşi. Akay borba همین که در جهت شده بریم. سیدن رقم شما نکردیم ما هم اکثر شده شیطانگو زنده و سربلند خانوابا بشین. تو در این خانه مبارک شود. او میگه بره شیطانگو او میگه هر شما رو یا کن از اونش با خدا بود. جانم با پیش نگیتم بگی. اکای مشایل صبر کردیم که خودش آکادیم. او بچه او چرا اکای borba همینجای borba 89 بریم. اکای رام شیپارانجون 400 دیگر اکای سفر 1500 داشت 3300 دیگر اونکا اکای borba شیپاران همینجا اکای گابریز اکای براد اکای borba 200 دیگر اونا بریم اکای تجکی 2100 دیگر اونا بریم دارش هم دا بور دوری هم دا پیشتر رفتن اکای چور دا 5 22 6 11 7 اکای 7 20 1 10 11 3 12 اکو 5 اوش رقم 6 میریم هم دا بود دوری رفته درسی اکاجوری ما هم اکثر شون زنده اوش سابان اوش اکای سینو او میگه اکای تو اینجا همینجا بود او اکای محمد شریف او میگه شی پلنگو هم اکثر او میگه کارچی یولیا هم او میگه شاید رقم هم شده نه اکاجوری علاکی میذاره شی پلنگو علاکی اون اکای سینو 1700 شده دو درصد خودش رقم بتونه رقم میشه موزیک نه خدا اکای تو همینجا شده داره رقم تو دیگه اون تو دیگه او مثلا اکای تو خودش رقم تو موزیک شده نه او میگه اکای تو دیگه خود تو شو سال همینجا پیج راه نکنی او بود تمام اکای رام 200 اکای سفر 3700 شده اکای برادر شیپان borba 100 اکای تجکی 1900 میره دانشی 6 20 7 20 1 22 اکای 2 10 اکای 3 20 اکای رام فی بالای دوگ زرندمون اکای 22 اکای 5 شیپارانگو 22 اکو مرحمت برام بده 200 روبلی باخرو خبره دیر کانال دمی میره شیپارانگو براش رقم 1 رقم 4 رقم 5 200 روبلی مرحمت اکای سفر 3 تجکی 2 میرین اکای سفر 2 3 اکای تجکی 2 میرین اکای رمز میدونه شیپارانجون 7 6 شیپارانگ اکای رمز جامت شیپارانگ اکای رمز 6 اکای رمزون 200 گرم پارتوین رمز 6 7 اکای تاجینجون گیر تاش شینا سویبوش گیر اکا میرین هم دا بور گوری شیپارانگو یک نشون رقم دو میرین او شا کدوم دا 1200 بود اکای تاجین همیشه تا اوکی بوده بودیم یا پاس کردم موبایل بودی شده تو اوکیرون آدم بوده اکای تاجین نه با پاس کردیم شما میرم خودم تا کم میرین دارشی میرین اکا اکا او میگه شیپارانگو زنده باشین سربلند باشین 1200 او شا کدوم دا شیپارانگو نه تو شیپارانگو زنده سربلند باشین هم اکثر شامل دوست آن بزرگی دست دوست یک عروض با خود گیرد دیگر باقی توتاون دوستان رو گمه کنید دوستان مهربان گمه کنید در جهان به دوست بودن مشکل است مشکلاتان کنید کسا رو گمه کنید میل هم اکثر شمارین اوج اکثر توجه افتاده کنید زپاس میل دلشی رقمی انا اکای سفر شیپاران رقمی 3 شینا 3500 رقمی 10 اکای تجکی 1700 رقمی 6 هم اکای اومدن 200 اکای اومد اکای تو جینجا پول اکای اومدگی های میریم اکای رمز همجا اکای رمزون هم اکثر شما شیپارانگو زنده باشه کوی ما ای نه هم بینیم او میگه میریم اکای امین بزرگ پیش شیر نبود باز بازیدگار هم بود بعد شما میبینی گرنبی تا اکای چوکای و وقت بود کیف که فقط
اومد اکای تو اینجا اکا اکای رمز همینجا اکای رمزو بکفون شینار اکای رمزو همینجا شینار میرن دلشی اکای رمزو همینجا کجوم میریم اکای رمز اومد اکای رمز اکای رمز 1500 گشت میریم اکای رمز اومد اکای رمز میریم رقم دو میشه پرانگو همه دا برد بوری همه دا پیشنهادش پرانگو زنده و سلام اکای رمزون بودیم شهر بود که فرمایشات بخدا بودیم بعد شما گنده بعد اصل گنده سیسا اگر این باید کنی وقتی گرم بید ورشونه شما بعد تو شما میریم آمد اکجو میریم رقم دو 20 سه 11 4 11 5 رقم 5 پران 20 6 رقم 6 22 7 رقم 7 20 رقم 1 20 شش اوش رقم اکای رمز کیلو 52 تایید شده 16 رقم اوش شامل 1200 رو مثلا او میگه میشه پرانگو هم اصلا شده زنده و سربلند و خانواده بشه تو در این محفل مبارک میگه بده درشی 16 رقم 7 میشه پرانگو هم اصلا شو اکو یا لایک میزنه شه پرانگو یا لایک میزنه من دلش هم دا بود بوری هم دا پشری زنده و سربلند و خانواده بشین تو در این خانه مبارک میگه من درشی جانانه مهوش دست تو کمی آی گل گلدانه من گل گلدانه من بریم او شاکای رمز اکای رمز 800 دوش میشه 2800 گرم کنون اکای سفردون 3300 میگه کرد اکای برباد اون تجکی 1500 روبل دیگه دونه بره دلشی 7 10 1 12 رقم 2 11 رقم 3 21 رقم 4 11 رقم 5 20 رقم 6 11 حالا که 21 اکادمی ما دیگه 21 نیست او شاکر میگه میره دارشی و 21 زد پرایوین اکادمی پرایوین یا تو او شا بله اکای تفاعل او شاکر هم اکثر شده شپارانگو یا لایکی میزه شپارانگو میره دارشی هم اکای سینو همینجا اکای سینو همینجا اکا میریم همه دا بود بوری اکای بودا نیستن اکای سینو همینجا اکا جون هم اکثر شده شپارانگو زنده و شپارانگو میریم دارشی 3 رقم 4 میریم هو اکای سینو رقم 4 ابوتوموز شیدا نابود اختمال اکای تجدیدن 4 ابوتوموز نابودی پراستوی میریم اکای رمجون 1600 اکای سفریان 3700 اکای برباجون خوش اومدی اکای سینو رقم 4600 اکا اکای تجدید 1300 گرد برین در شرطه ما هم اختصاص خوش اومدی زنده و شای رقم 4 رفتیم سینو اکا 20 5 شرنا 20 6 پلنگو 20 7 شرنا 31 1 پلنگو 20 2 شرنا 22 رقم 3 پلنگو 20 اکو 17 رقم یک همه در بود گوره اکتما هم اکسخشون یا لایکی میزنیم میره دلشی پلنگو یا لایکی میزنیم میره دلشی زنده و سربلند و خانوبا بشه تو در این خانه مبارک شد 17 رقم یک شرنا توتا بونه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است دوستان خیلی کسان رو گم نکنید ای دوست بیار که همدرد شنگه میره دلشی او میگه شه پلنگو او میگه هم اکثر شادین میرین دلشی زنده و سربلند و خانواباد باشین همه تا بود بوری شیطانگو میرین او اکای خوشبختون من شما اکجون بگید اگه اکای خوشبختون اکای خوشبخت خودت با اکجون
اکای روما 1600 1000 او 700 اکای سفر 3500 اکای سینو 1500 تجکی اکای 1100 به درس رقم 1 11 رقم 2 12 رقم 3 10 رقم 4 21 رقم 5 10 رقم 6 20 رقم 7 شده 21 اینا بگیریم اکا رقم 4 7 و رقم مرحمت 302 شیرپالانگو میدونه 300 برن رقم 5 و 21 تایی برای کار 4 و 7 میریم رقم 1 ده اتوماتیک بودی من بودم بگی اکای تجربه خط فلان گامزم تجربه رقم 1 2 اکای روما رقم 6 اکای روما رقم 8 روما رقمش اکای رانس 6 35 اکای سفر 35 اکای توجی برای 8 تا گیتن یک کارت 2000 ایده او وجود در کلون میگی اکای سفر جو بتوشا اکای توجی دی میری 14 اکای 5 هم در بول هم در پیشروی شیپانگو او شاه 1800 قدم داره نه دارچی زنده و سربلند باشه شیپانگو زنده و سربلند اون آبادش تو در این خانم و بوله شما او میگه شیپانگو هم در بود بوله کنیم ما دوست آن باشه که گیره دست دور در پریشانی و در درموندگی او میگه هر کی ما رو یا کرد از عمر و خدا تا توانیم دوستان گونه کنید دوستان مهربان گونه کنید در جهان به دوست بودن شد مشکل آسان کنید کسان گونه کنید برین دلشی شیپانگو انا که شروع نکشه چون نشون رقم 5 1800 8 تا شروع نه زنده و شکل هم اکثر شما دوستان مهربان گونه کنید رقم اکای توجی رقم که 500 یادونا رقم 6 اکای روما شیپاران انا 1700 یادونا رقم 35 اکای سفردون 2900 یادونا کادر 1900 1800 اوش شوا 5 رفتیم 5 ده هم اکثر شما جنوب ما پیش میگه شیپارانگو 6 10 و جنوب رقم 7 11 1 22 2 10 3 20 چند توز برما دو توز برما داریم 4 22 اکو مرحمت برام تو بخود 3 توز برما بدیم زن این 3 توز سامه دوستان رقم 1 رقم دویری تو جنگ شد ادمه برام نصدی رقم 1 رقم 4 برکن ادامه برادر مرحمت ادامه بر ای میدون درون ای میدون بدون نصدی حتی بیا رقمی نداریم بریم او میگه شیپارانگو هم اکثر شما دین کو اکای سفر اکای برادر اکای رمز تویست اکای رمز اکای سفر اگر رقمی نداره شیردار اکای سفر میگه 35 میدورم بریم اکای سفر 35 اکای رمز رقم تبدورم خطر کشیردار بریم اکای توجی نمیداره شیپارانگ بریم اکای جنوب اکای رمز جواب میته شیپارانگ جو پاس میکشیردار بریم چندی اکای توجی دیجا هم نحصد و نغمدگی خود اکای در رقم وجود درو واردن بگیم وجود پلاس اکای رمز جواب میته اکای جون پاس میکشه شیپارانگ جون اکای توجی که دلم درو وارد کش نیست بریم اکای جون جواب میتیم پاس یک 7 6 پاس کرد اکای توجی رقمی 7 درو وارد بریم دلشی 2 6 خولی موزه شیپارانگو 2 6 خولی پاس گامه چندی وارد صد اکای توجی که 500 رقم در بدرم با تو هم رقم بوشا میدونه رقم در اکای توجی که در نصار بلا دو بارا میریم اکای توجی که درام درو وارد توجی اکای توجی که 400 گام پارتیم می دلشی همادا بوری اکای سفر 6 هم درو وارد اما پوش پای 1400 او شاگرد می دلشی اکای سفر 2700 کس اگه ابا چرا رقم 4 اخیر ما 4 خود بودم کارت ما تو پاس کردم تا بعدی بارا 400 پاس از که برادر اکای برباتوی نه دلشی
5400 او رقمی یک نشون رقمی دو میریم همه در بود گوری شیپانه او شرکت میدم 5400 او میگه میریم 7 و 4 اسمی اوکی میگه جواب اکرات اکر سومون توی اکر سینو اکو یا لایکی میریم در شیپانه هم اکثر شد 4 اسمی 4 از خودو اکر سینو در بودی پلاستو ببین رقمون خودش بخرم من ببین درشی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 بریم کی پول پافتای بریم درشی اکای سفر سه رقم دو حرکت 200 رو دیگه مکان بریم درشی اوکی اکای سفر تریکس ریسک پیمایی چی در کنه شهر 3 5 اکای توجیدین 100 نمره تجکی 600 دیگه مکان بریم درشی اکای سفر شهر 3 5 200 گردون رقمی هم اکای تجکی توجیدین 100 دیگه مون تجکی 600 گردون بریم درشی اومد 7 1 اسمی اوکی میگه 7 1 اسمی اوکی میگه شیدا اکا فهمیدی شیدا بریم میکن فهمیدی گاب نیست اکای تجکی جواب اما اکا شیدا بکن اوکی گفتم بریم یک دقتی من یک دقتی من یک اسمی دقتی 4 اسمی رقمی دقتی رقمی 4 اسمی رقمی دقتی رقمی 4 خب گفت کپون شیدا همه کسا شونه زنده باشه شیدا زنده باشه بریم اوکی 2 4 اوکی گفتم 7 6 اسمی اوکی اکای سفر بافکمی اکا نمیره آخر سه رقم داشت چه میره وقتو اکای سفر 7 نگفتم بریم رقمی 2 10 3 20 4 22 5 21 6 22 دو 7 21 دو 1 دا 20 دو پریکینگ 22 سه رقم ندارم بو ورق اخر ورق 2700 شیپانه او همین ورق بعد میبینم همین آدمایی است که میدونم اگه استرس میدونی رنگ و اکوش دارم کنم ورق رقمی 4 رقمی 5 من در 4 6 2700 کی میدونه شما 7 پاس کار گام میذارم اینجا 7 پاس کار میریم کاش دو کارتا ها اکای تجکی دارم میکشم اکای تجکی نمیدونه شینا نداره بین هر چون میکشم شینا اگر نداره به 2700 اکای تجکی جواب میته شینا نه نمیدونم تمام بین هر چون میکشم اگر هر کار شده 5400 چون نشون رقم 6 میکشه کاش تمام اکای استفاده سخن دلدوله سخن رکت میگن سخن رکت بریم او شاخ کدو میذارم او میگه شیطانگو او میگه همه در بود برید همه در پیشنوی زنده و سربلند خاناباد و شید رفتیم همه اکسا شانه که سلطان دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم کنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسان رو گم کنید اکدون در لایکی بزن شده در لایکی من اکدون من نه اکو 4 نشانه از 6 میکشم 6 4 6 4 6 4 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 من درشی 6 22 4 21 6 اوش اکر سفرده اوش رقم نفریم بازی پراسوی درشی او میگه شیپالانگو اوش میگه اکر هم اکساق شد شیپالانگو 5400 بوده همه دونه بود 5400 اوش میگه بازی پراسوی اکر ریسک نوشی ریسکو دو فکر سوار رو خودم سه رقم داره اوش اکر اوش میگه در بازی پراسوی ببریم
Me Cangir. Arkadaş safar ya bu bir to çoğu sana takımı bu da uçak olarak. Verin coşu git. Arkadaş önce o bu da gel coşu var atlamakında mutlu kılıçla duruyor. Ne dersi? Akşam ya haber arkadaş önce nefret fazla bahşe. Ne peleciğe gibi yapmak önce yok. Arkadaş ana Roma. Arkadaş round hazır pansa şeyler. Arkadaş safar şey falan. Dışa doşi 5500 دونکا. تو 5000 رو 400 دخیل بخشش بریم. arkadaş 2400 arkadaş سینو. arkadaş سینو رقم 4400 نشدن. arkadaş تجربه 400 رو میگم مکان دلشی. هفت. ده. رقم 1 شپانگو. 1 12 2 11 3 رقم 3 11 4 رقم 4 10 5 رقم 5 10 6 رقم 6 11 ama arkadaşlar kadro ki zaten hiç karar zannedince bu. Hayır 12 bu arka kazadır. Da 11 da 11 rakam ya o şarkı rakam demeli. Arkayı TCK amca şeyler. TCK o şu şarkı ve dersi rakam ya rakam demeli. Hamı da bu hamı da peşleri zinde o sabala moşen. Hamı aksak şu aklıma rafı dersi. Ya rakam demeli. Hamı aksak şu aklıma ya laki demeli şey falan ya laki. Ya kete bakayım. Bak gözgem kırmızı duruyor da ne say çok akıl falan galiba. Verin. Ya arkadaşlar rakam demeli şeyler zinde o şarkıları. Hamı da bu hamı da peşleri. Verin dersi. هم اخسخ شو اخذ نو مریم اکای رو من اکمی شش رقمی هفت اکای رو من اکمی شش رقمی هفت اکای رام سوید 1300 رو دیگه مکان من دلشی اکای سفرجو شپان 5200 دیگه مکان اکای سینو 1300 دیگه مکان تجکه 800 دیگه مکان من دلشی هم دا بود بوری شپانگو او میگم شپانگو او میگیم مریم arkadaşlar ya like peda kat tecrübe ki coşun arka. Rakami 2 11 номер 3 10 номер 4 10 номер 5 او 22 ها جونم اپیش رقم 6 10 انا ها رقمی ها مطربا 22 رقم یک همه برای شیپالانگو 11 اتوز 22 حنیفه اپیش اکادم بارا بدونیم اکادم بارا بدونیم 300 روبلی میرین دلشی وراش رقم 5 رقمی 7 اکادمی ما که رقم موجود بودم بگیم میریم اکای رام 6 تجربه رقم 2 اکای رام رقم 6 اکای سینو رقم 4 اکای سفر رقم 3 میرین دلشی هم اپوش 1700 اوشا میرین دلشی اکای تریجو اکادم اکشنا میریم او بگیم اکای تریجو شیپالانجو ببینید خیلی میدونم اکا چوری سهر شنا تا هینی خواب بودن در این گذیم بودن باشا میرین دلشی چی گوت اکا میرین رقمی 5 نشون رقمی 6 میرین شنا زنده و سربلند و خانوبا بشین 1800 رو اوشا کدام دارم من زنده و شنا نه که اکا تریجو شما بودی سول میزنم همین تو ساعت 3 برام اگه هم بود بعد نیست هم اصلا هم اکارتون آرمان میگیرم میریم 5000 رقمی 7 میشه فرانگو زنده و شکو میرین دلشی اکای سفر اکای رام زمین تشاور اکای سینو فقط روزانه شاو کرد اکای شش میریم اکای تجربه رقمی اکای 200 رقمی 6 اکای رام 1000 اکای سینو 1000 نمکجون اکای سفر جون آنها 4900 1800 او شاشینا میریم نمر 6 مطربا 10 حنیفه 7 گنجینا رقم 1 زنجبیل پرو رقم 22
رقم 3 مطربا 11 رقم 6 10 اتوش 20 رقم 7 11 حرکت تجربه اوش شاکر رقمی 3 میریم اون میگه البته 10 میلیون خط فلان آقا بزنید یک سوال شد نمیده من اوجی میکنم پاس بو میجنگم 35 پاس تمام حرکت تجربه حرکت تجربه بیوجه رقم بتوان کنیم حرکت سفردون خود شهر دوری 4900 در واتساپ بده زکات کشیده اکادمی ما سفر سوپر کارکمری حرکت تجربه همینجا حرکت تجربه 5 حرکت تجربه جواب نیست odamın bari akıl safarın çoğu hazır nısa akılın da varsa milletin boz ile akıta verir. Ve akıl ise kolay. Sinir akıl ise otomatik. Gabriel akıl ise akıl. Verin dalişi, melişi, falan akıl düzel akıl ise verin. Çoğusu akıl sino. akıl romajon şey falan kıtayımına şey nazik boşu. Akıl rams 800 rüzgar. Akıl safar çoğu hazır nısa da biraz akıta verir. акай синош рақами 34 800 рубли дигар мона акай таҷики 200 1800 дигар мона акай таҷинҷо рақами 500 ол мона мере далши акай сафар бо сафар сафар акай таҷи бо 1000 дигар павта 1000 шумо акай мере далши омад акай 1000 мона 100 дош ай барака мере далши плака партоим ягм тамисин плака партоим 4900 яка несҷо акадом нав ям дай рақамус ку акадом бад ами хуб маълум шуд рақами 3 21 акай нур шуд рақами 4 20 рақами 5 10 рақами 6 11 шепаранго рақами 7 21 рақами 1 10 рақами 2 шерина 20 акадоми ман бур рақами кишед бур рақами 21 ина мегирем вара бедо шепаранго марҳамат 300 рубли акадоми ман рақами шуда вараш марҳамат соҳибо рақамо вара дуро вараш рақами ана 4 то есть 3 рақами 7 мен дарши акай рам рақами 6 акай сино рақами 4 акай тоҷи рақами 5 акай тоҷака рақами 1 рақами 2 мен дарши акай тоҷака ҷоши худаш вара ҳама пулш акай нурҷон ҳама пулш акаҷон ҳоли акай нур баъд ин вара ягон рақам خوب دیگه این طرف اون طرف هم بچه میگه نمیتونه دوست کشیدن میشه آقا بله چیه چی خوش اما شاید در کامنتر بنویسی акаҷони ма салом алайкум дар кас ахар рақамгӣ бошад дар комментар менависед дар ватсап менависед ака ба ҳама рақамо пура шена чӣ бошад ӯ мега меше параё акай бародарҷон баъди вара дар рақами 4 айсад буд акаҷон 400 пав зади правильно акай бародарҷон борбатоид акай борбат 400 пав зади правильно акаҷон правильно ма баъди вара рақами 4 дастур додам акаҷон гирифтум бурдум ака то вара нашо нафаҳмид мақсад шудам бузети мақсад бурдум 4 бор бурдум ака эҳтиёт ба ҳазур кафогат тамошо акаҷон ана карта зарагӣ сашеда мере далши рақами 3 рақами 7 нишон аз 4 мере шепаранго мере далши ҳоли акаҷон силка мепарто мешавашена давай па силка мепартони дурака мере ҳама сахшон шепаланго ма як силка дака партому як силка дака партум гамез акаҷони ма акай борбаҷо охшам кам то хохака бибин буд балки рақам дида рақам гифти бузда бишохишеда дар рақам сафта ин ака силка партум акай рам шепаланҷо то 500 рубли дигар
رقم 4 اکای سینو. اکای سینو شیفان تا 500 روبل دیگر. رقم 5 اکای تجدیدیم. اکای تجدیدیم تا 700 روبل دیگر. تجدیدی اکای 1200 روبل دیگر. به در شام اکثر شو شیفان زنده و سربان او اوچن. اکای شامو پیر گوچاس تا بعد اکای نور خطا کجا من دالشی. به کافه کجا بده 1860 من دالشی. رقم 4 همجا شیفان بخونم. رقم 4 20 5 11 اکای شامچلو شو اکای رقم 7 رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 2 21 3 اکای 21 21 21 اینم بگیریم اینم بگیریم اینم بالاش شیر پاراگو مرحمت نه سرولی رافکن اکو وام ده نه سادرولی میرن دالشی شیر پاراگو بالاش رقمی 2 رقمی 3 میرم اکاجونو نه سالی کیلومتر شیرنا odamı durun avakacını çor pas akay tojini panch akay tojini panch odamı bir ay maydom to ki budur davar sada akay şamşo odamı da şeyna akay şamşo odamı da ka akay nur davar ne salman da ka ne sta kadar kasıp yaşayına ne akay şamşo ta ne akay tojini hiç kane sakın to kamado şeyna akay tojini hiç kanan durma sakın to kamado şeyna çandi varan sadi akay nur varan sadi akay nur tamam gamlis akay nur medo şey paragora ya rakam ta akay nur ya rakam da varan sarubla rakam ya kav şaş çoğu sazı du sabi ki rakam tu kadroy rakam odam demiş marhama şey palango varan sadrubli nesa kaymet kaşın baynam se kasagani yak nişon da edimeli rafin darşi این مردی بود از خانم رو بدنه میریم هم با کسا خوش آمده زنده و سربلند باشین اون میگیم بریم شید پرنگو اون میگیم بکشم اگر کارتا اکای نور نداره واده اکای نور جواب نداره اکای خیلی نباشم بریم اکای سه از دو دوستان اوشکار کدام داره اکای تجیبیون دوستان گفت کنید توله نریم نه گاب نید اکای نور گاب نید هول میشه خورو میشم بوزی میشم اکای نور بوزی پاسد پاپا سکی اکای اکای پاپ odam رو طرف دو دوست بالای اخش falan پاپ خاطر کی میره اومد اخش شمشاد خوندم بلا تخیل بریم سه از دو دوستان بریم که کنن گفت اکای تو جیجو قطعا خود که حضوریه هفتادیه هشتادیه شیده دا پاس خوبه پس من این کارتا کسی گیری دکو اولنا شویه نمو بهتری میگیره دکو بریم همه کسان شده شید کنن گفت زنده و سربلند باشین میریم اکادون ما من اکادونو دو نشون داد اکادون سه میریم هفت سه نه صدو کرد سه پنج سه پنج یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده یازده دوازده میریم شوی پرنگو اکای تجربه دو سال پاپه هفت پنج سه اوکی پنج سه اوکی اکای تو پاپ میره پنج سه اوکی اکای سایی جاو تکا پنج دو سه اوکی سایی میره اکا ها بگه اکای خیلی میکشم اکا پنج سه پاپ رو نخوی اکای سایی پنج سه خیلی پاپ رو خاکا اکای توجیری پنج سه برای نخوی شروع اکای سر جواب اکای بته بکفر مشینا اکای سینو میگه 5 3 پاپ اوکی است اکای سینو 5 3 اوکی پاپ اکای جواب شد تا کجا اکای سینو هو نه بگو بکفر مکال بعد کفونا گام نشوا اوکی اکای توجی 5 3 اوکی پاپ اکا من دارش رقم 3 22 5 10 2
12. Акадон бу рақами 3 буда ош буда акадон дараш асали картоф мере бози прансой тапака 1600 да акадон 1600 да акадон мере дараш акадон ош шаваги мере дараш ҳам аксақ шош паранго зинда ва парваланд хонобо туй дари хона муборак шавир а у меге мешена сеза аками чоме ҳам да бур боиш паранго ҳам аксақ шавир دوستان oyuna yaklaşan men dalışıyı zar konuşuyor falan zinde o akıl alakine göre men dalışıyı Sezar alaka bir çorbayı o şahada şahsa takdim konuşuyor da men dalışıyı ya rakam durmadı bu ya rakam durmadı hazır şahsa ve konuşuyor bilin ya rakam da hazır sesar hazır sayto taksim hazır sadi men dalışıyı ya rakam durmadı da ko ya rakam hazır sayto taksim konuşuyor men اما خاطر اکای نور درو مونده میریم اکای رو ما شیپا 500 شکجون لیمون شکجون ما که باشی اکای هم 300 دیگر اکای سفر نیست شکجون ما اکای سینو انا 500 داشتی جمعی 1100 شکجون انا 2300 تقسیم کنیم 1010 اکای سینو داخل 1200 مترش 1500 میمونه اکای تجکی 1000 اوقات میمونه اکای تجی داخل 1100 دوشون نه سر 800 گرم اکجون می دالچی میرم رقم 4 یا اودام دور رقم 4 11 میشه پلنگ رقم 5 20 انا رقم 6 اکای رمز مو 20 7 بدبخت 20 یک 21 رقم 2 21 رقم 3 شرینا 20 اکادون ایران میگم وارم بدون شه پلنگ با مرحمت 300 روبلی سویبو رقم مرحمت وارم بدون 300 روبلی هم اکسا شون شه پلنگو دوبرو پاجاوا اکای تو جینجو 50 درو واردن میریم وارش شه پلنگ رقم 1 رقم 2 اکای تو جیلین رقم 5 میرن دالشی اکای سینو رقم 3 و 4 درو اکای سینو رقم 3 و رقم 4 میرن دالشی رقم 7 شش اکای رمزون یگون رقم طبیعی شینا اکای رمز شه پلنگون جواب میتونه کجون نگیره اکای نور گابرسکو سوی بیشتر گیره کجون اکای رمز 7 گیره تا شه پلنگو رمز 7 شش اکای نور 7 اکای نور رقم 6 میشه اکای نور 6 میتونه تا کجون 300 نه پارتون شینا 300 اکادون میره دالشی من دالشی بولش میشه شینا دالشی بولش میشه اما کسا شوانه کادون آش شوا 1800 میلیارد جانون باکش میگه میره دالشی زنده باشه هم اکثر شاید توتامون دوستان رو گونه کنیم دوستان مهدومان رو گونه کنیم در جهان به دوست بودن مشکلات کنید و کسان رو گونه کنید من دلشید زنده و سربلند باشید هم اکثر شاید شدن هر کی ما رو دوست از خروش بخدار بود بریم اکای رمز 7 دور و اکای رمز 7 اکتر اکای نور رقم میشه اکتر کنیم رقم بکشید اکای نور جون رقم تصمیم کشید بریم هم اکساق شما دیگه نه زنده و سربلند خانواده‌ها باشین میرین دالشی دو سه پاپ میره میگه دو سه تو همون داره هیچ خبری دو سوی بیشتر بازی نسازی یک نشونه رقم میده میریم یک کدرون تا بوده خفی خونه دارم خونه خفی دو سوال بیام میزن رقم 5 اکای تو دیدینجا و شیپان 500 دیگر اکا میره دالشی اکای سینو 3 و 4 اکای سینو 1500 و شکا 600 تا نه 100 رو bilgem اکا اکای رمز آقا میشیم اکای نور پلوز نور اکا میریم همه برد بوری آش شوا کدام از شیر پلنگو ای شیر همین جانون حلال شده بریم دلشیه زنده باشین شیر هم اکساق شونیم اومد اکادون میکفون شیر پلنگو بودن سر میکنیم میریم اکادون بودن سر میکنیم شیر نه اکای نور اومد اکای نور رقم دو میکفونو کفون رقم دو 21 3 22 4 20 5 10 6 20
7 32 1 10 اکو بو رقمی 7 رقمی همین اکی آنارانز اوگادا کردید و 7 تبیبرا کردید اون از اوشی چاکا میرین دارش هم اکساف شوشه پرانگو اکوی در رقم دورو اگه رقمی تو پاس کنید در کن نور بوده کتون بوزینا میرین اگه پایم یا کشای شون خونی من بعد شون بو بازی بوزه تو سال دوام میشه نه اگه من دو خودی کنم شون شد میرین شون خونه کدوم میاد بعد شون با از بو دوام میشه چوب تا تو جینجو میرین هم اکساف شون کنیم زنده و سرباز اکای رام اوشی چاکه نه میرین دالشی اکو لایک میزنه میرین کدوم میدار کذا لایک میزنه او جادو خودگامی باشه پلنگو جادو خودگامی برای تو چیکار میشه اکای رام شیپاران کتامون کدوم 1600 یاکا انا اکای سینو 700 یاکا تجیکا اکا 800 یاکا اکای توجینی شیپاران 400 یاکا بریم دالش میریم بعد تو سارا به جنگی رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 20 اکادیون رو می‌ورم می‌ذارم پریز نماز خونیم بریم ورم رو سه سال بعد ورم میره بعد نماز بریم تو سهارا می‌جنگیم شیطانگو ورش رقمی 3 و رقمی 6 بریم ورم درو مرحمت اکای توجین 7 اکای توجین رقمی 2 اکای توجین رقمی 2 اکای توجین رقمی 5 میل دالشی اکای سینو رقمی 4 اکای سینو رقمی 4 اکای توجین درو وارد اکای اکای درو وارد بود 800 دور شینا بریم رقمی 7 رقمی 7 اکای رمز بود رو اکای میریم اکای توجین گاز داشت ختم خونه شینا یه قول نشد اکای رمز 7 سه نشون رقمی 4 میریم او میگیم شیطانو او میگیم هم اکثر شیطانو زنده و سرباران خونگو بشیم پیری پیشنگانو 10 میتر به قرآن بکنیم بعدا اونمو داره خونیم میونیم بزرگ دوام بکنیم شیطانو تو سهر ایفین تو سهر همه آدمو باشن خیلی کردن هر روزه هستن که باشن تو ساعت 4 3 به جنگی دارشی چی گفتن شیرینا میرین دارشی زنده و شکر ما سلامت باشیم خانواد باشیم توی در این خانه مبارک شد اگر خدا از زن بگید میشوش نفهمم نه ها من چه خیلی گپا بفهمم زنده باشید که لاونی خونگویا صد خود دکمه دارشی اکای تجربه رقمی که در 200 مشاهده میریم رقم 5 اکای تو جینجا شپان 100 دیگر دون رقم 4 اکای سینو شپان 400 دیگر دون اکای رامز شپان 1300 دیگر دون من دالشی 1800 اوشا کدام رقم 4 4 11 5 5 20 6 6 20 7 11 وجود 1 21 2 20 3 11 اکادیمی و بو رقم 1 شد او شاکر میگه من دارشی پراوینا بریم یک خود دیگه میکنیم که میخواد پیری بکنیم 20 شمان همین ده 20 نه 20 شاکر دو خدمت جون پیری 35 مونیش میریم هم مکسا شما دو شیطانگو زنده و سربلند خانواد باشین توی در این خانه مبارک شد او میگه شیطانگو توتاونه دوستان رو گناه کنید دوستان مهربان باشید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسان رو گناه کنید بریم رقم میگه از رقم درخت شدنا اکای رمجان 1100 شینا اکای سینوجان شیپان 200 رقم تجکی اکادون ما 1800 شینا نونا اکای توجینجو آدونا من درش رقمی 2 رقمی 2 23 رقمی 3 20 رقمی 4 30 رقمی 5 10 رقمی 6 11 میون 23 رقمی 7
20 رقم 1 21 4 اکادمی ما خدون گابون پیری بکن 15 میتونه خدون میاد پولاد میکنیم که زمین موزه 15 بعد میذاره میایم اکادمی ما کارپرا میخوام اکت تجکی بعد پیری پاختور اکادمی بونا پاس میکنیم اکادمی بمونیم بریم اکت تجکی بعد پیری پاختور خیلی şeyler اکت رام zavasab مثل بیون زنگ بزن şeyler اکت سینو 206 به مینوس اتو 800 مینوس نکنم مذاکره من دارشی اکت تجکی 1800 مینوس نکردم اکت تجکی خیلی اول میام اکت میکنیم شاید اگه در واتساپ نسیم میام جان زنگ بزنم بوده دومتی اکت تجکی من نسیم اکت جون در کام سال اکت تجکی جون من نسیم اکت رام جون من نسیم اکت سینو جون در واتساپ نسیم میام بوده دومتی خدون گابون تو آموزی میریم
هم مقصد شد او مگه شه پلنگو هم مقصد شد کجانه ما زنده و سربلند خانه آباد و میره میجنگیم شه پلنگو میجنگیم بریم همه کسا جای شه پلنگو همه در جای شیرینه او زنده و شه پلنگو میدوی شیرینه بوزه سر کی در جای شیرینه او اکر آمده خیر اکر انجام میدوی شیرینه بوزی سر شکر اوکی اکر تا اینجا پول دومانه شیرینه اکر تا اینجا کمز میدوی میریم بکیمون اکر اونجا میدوی رخمات خوری میشه پیر گوچه که بخت تا اینجا میریم بچه همه هنجه سرش میکنه کدوم همه اکساق شدیم یا تو در عرض میکنیم بریم اکر تا جدیم اکر 5 900 پافتی 800 رو میگم رخجون بریم درشی اکر دولت جو رقم خوره سلام شما اکر دولت بیگ اومدم را تجکی شما اکر تجکی اکر تجکی رقمی چند بوده یک دو 1800 شکجون نوتا 1600 رو دیگر بریم درشی اکر سینو همینجا اکر سینو اکر سینو همینجا شیپانه رقمی 4 رقمی 3 اکر سینو یا رقم تا پاس نمیکشه او میگه میری اکر سینو همینجا 806 600 گردونا بریم درشی اکای اوکی رمز اکای رمز او چی کفون کن او اکای رمز رقمی 6 رقمی 7 1100 شکجون 900 گردونا بریم درشی اکای سفر دنجا ده بریم درشی 1 2 3 4 5 6 7 بریم هم وقت شوشه پاراگو بوزه سر میکنیم بریم پیش های بروندن رقمی 3 زدم نه در باقی واره بوزی پیش 3 زدن رقمی 4 بریم هم آدم بود بوری هم آدم پیشنوی زینده و شکوی من هم اکساق شده بریم درشی زینده و سربلند و شکو توی در این خونه و بورک شمگیم میریم این نه کم شروع نه دل دبولت رزه کس سایمون ناز کنه خوش میجاوش رزه میریم اکا جونی ما هم آدم بود بوری هم آدم پیشنوی رفتیم درشی اکو یالا اکیمت میریم شه پلنگو یالا اکیمت میریم درشی زنده و سربلند و شکو هم اکساق شده میریم رقم 3 پیش ایروانه از آن بود نفرم 100 بودیم اکای سینو جون 500 نکردیم این اشکال شکل 206 پلنجون انا 600 بودی 800 و شیدن من دلشی من پیش ایروانه از تو فکر کردم 200 و 800 گرم من دلشی با منوز کم 600 میشه یعنی 6 گل گرم نت که به باکو هم اکثر شده پلنگو اون شاو تو دست بود یک دست کاتو نبودم تو دست بود کاتو دار میشم تا بوله چمون رو بریم اکا بود اکا تجی اکا 800 اکا تجی اکا 1600 اکای سینو 4600 نقطه اکا روما 6700 بریم دلشی اکا رام سویج 4 21 5 22 اکا 6 شیردا دا اکا هم اکثر شده اکا 7 یا لایک میزنیم دا مایل اکا 2 21 اکا 3 20 اکا 4 22 اکا مرحمت و اول تیخ شده خودش که بیرم خود اکای دولت اکا دا اون اکا الهام اکا ایران نمیشه گابریز بریم وارش رقمی 5 رقمی 3 چون اکا دولت جو بریم اکا وارم ده شه پلنگو مرحمت سالی تجک رقمی اکا ده تجک رقمی اکا ده لیتری دیونا شما دی رقمی 5 اکا رام 6 رام رقمی 6 رقمی 7 بریم در حوز میشه اکا دون 6 رقمی 7 4 دواره سوال کرد نفرسکو یه هول به کورش ها شاو اکای سینو 4 بگیرم سینو رقمی 4 اول بعد دیکار اکای لیتی شه پلنگ به کور میشن زارم میزد چخچر میتونه کی اگر خو نباشی او اکای تیک تاک شما تو بگیری اکای تیک تاک شما لکا تیک تاکی اخراب میگه می درسی
هم اکثر شاید زنده باشی. حیوان نگیر گیر کم ممکن بگیر که قمارباز باره جانم. نگیر بگیر قمارباز کم ممکن خنده نمره بندفین. بله اطور رقمی رقمی چند برای کرد؟ نه رقمی پنج سه برای کرد شد پرنگو یا چور سه؟ بله ورک رقم پنج سه میشه پرنگ رقم پنج شد رقم شش بری با بیست تایی بله اون میگه اکرام هم اصلا پارت میتونی از داخلی عادت میفرق میشه داخل از سایت نفایت بله اکیل تجربه شیپاران میمونه تاکجای ما گوش حضوری او رقم شش هم اکیل راه شیپاران اختیاران 300 روبل دیگر رکا اما اکیل سینو شیپاران اختیاران 300 روبل دیگر رکا بله چه داره رقم مدام اختیار نشده که نوجو شش 20 ایتاگ دستیم ده خودم زمین رو رقمی هفت 22 رقم یک اکیل نوجو شد یک 10 رقم دو 20 رقم سه 20 روز خور بشم جنگ رقم چور 22 رقم 5 10 شیر پرانگو موافق طلب با وای نفروبلا ادامه بدون مرحمت کوکیا دواره نسلا وارش رقم 7 رقم 4 میریم 7 میشد رقم 1 میریم پس کا 5 میریم بدون ادامه بریم درو شیر پرانگو یا ادامه درو ادامه بریم درو شیر پرانگو بریم سه پاس کا میریم اکای تجربه کنم رقم تمام دو شینا هم اختصاص شده شیر پرانگو جواب میتاکه تجربه جواب میتشینا بریم یا ادامه درو شیر پرانگو اکای تجربه رقم تمام درو شیدا میره دلشی یک دو میره دلشی تجربه رقم یک دو تیک تاک رقم 5 3 تیک سه والا کی میدونه 5 3 رو گیرتان مراجعه کنید چندین نهصدی اکای تیک تاک رقم 5 رقم 3 رقم 6 دواره نهصد خولیه شیر پرانگو رقم 6 دواره نهصد خولیه هستا اکو رقم کسب بوده دواره نهصد رقم 6 شیر پرانگو میرین اکای جوجو سوزش کنه کجون اکو 6 رقم کسب بوده اکای تیک تاک 1800 میپاتون شیرنار میرین رقم 6 پاپ کی میگیره شیر پرانگو قطع کتو جدی شیر نه 6 پاپ کی میگیره اکای الهام 6 پاپ میگی شیرنار میری دلشی تا کجون میرین کی پاتون خاطرین چانس میگه دور hazır ما اکر دولت دیگه پاب میگیریم تمام بریم اکر تجکی اکر تجدید رقم شپاب میگیری قطع اکر دولت بیگ اکر دولت بیگ 400 پاده 500 اکر میذاریم 50 رو اکر دوتا بشه اکر تجدید جو خب اکر دولت بیگ جو نوره خرید دو شپاب اکر میکنیم 500 400 رو میشه نه بریم اون میگه میشه شپاب تازه بده او شب 5400 هم پرسی هم دا بول هم دا پیشروی رقمی 7 میشه رقم 1 میریم 700 رفت اولی میبینیم اکجانی من اومده که دعوه بگوزو 700 اومده شده بریم هم اکثر شد شپرانگو زنده و سرماد خانوباد و شیرفت درشید 5400 او شرک بکنم برای نگوشی برای اکر امیجان به پارتون شیدن رقم 5 3 اکر تیک تاک 5 3 پول خیلی پارتی میکنم کمک پارتی ها میره درشید اومد پولش یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت بریم اکای تیک تاک اومد شیدن اکای توجیدین اکای تجربه شیپان 100 روبل دیگر ما هزار پارتی اکای تیک تاک او شدین اکای توجیدین رقمی 6 همه نویسمود اخیر 500 دوست که شیدن میمونه تا 300 روبل دیگر اکای دولت بیگ شیپان ختم میمونه شیدن بوش اکای دولت بیگ ختم سنا 300 روبل دیگر کمی دلشی برای نگوشی برای شای پرنگو می کفانون جانون این لام با پیش میگیم میخایل تیز دیست
мерем оша 5400. рақами 4 хиш даварам ако рақами 4 хати ки мерава 1 2 3 5 акай то инҷо 861 300 акаҷон ахир 50 ро бурган зиёд минус кам акаҷон зади 50 ҷо бошаги акай шеҳҷон да оч чадависм оч чад акам одам акай илҳомай дигим акай давлатбекай сеюм акай тиктакай ин акай шер ҳозир холӣ мешавам бозӣ мекунем шеридар мерем ада биги оч чад меши гумша тилитин фақат падори гумша ту давҷилат нест ай акай раҷабов туезава мерем баъд акай давлатбек раҷабов мерем 35 ҷавоб така 35 қати рақам 1 2 мери 35 қати рақам 1 2 ҳазори окей ҳам 3 ҳам 5 қати 1 2 агар 1 бизанад да 5 масалан та 2 бизанад ҳамихали ҷавоб така мерем окей гуфтай акой илтимос тез шепаран 4 қати 4 4 7 папай 4 7 4 7 окей рамз окей акай рамз 4 7 пап окей шенар акай илтиҷоз дар вақт вақт бозӣ шенар окей гуфтай мерем дальше TCK дусми акай TCK тия рақам тақатан рақами 3 бар уҳиятаята барма акҷон кадомша буки ако букафону шепаранго акай TCK общ 4 рақам қатинара шена я рақам қати сар букун акай TCK кадом рақам қати 3 бар шенар 5400 оша кадом мезанад 2 3 дусми акай тик-так 2 3 дусми окей шенар окей боша мекафонумш ай рақами 1 окей ако ҳамада бурд бори ҳамада пешравӣ 2 3 2 3 мерем рақами 1 22 рақами 2 10 рақами 3 22 рақами 4 20 5 11 6 10 7 20 2700 барои ягон касбат дора шепаланго соҳибои рақамаи тадбири бузар илтимос терси ҷавоб метавон акаҷони ма мерем акое ки тадбири бузар илтимос ҷавоб набоша акаи аминҷон қати акаи тиктак акаи TCK байни ҳартон букашон 2700 тақсимтон кун шеридар мерем ако ҷавоб метавем рақами 1 2 пап бача беш кардам мерем адурам пап шуд акай TCK пап кунун тақсим гап нест тақсимтон бигирем ҳеҷ кареса одамон кредити ака пас карда акай давлат тоҷидин чӣ мегӯяд акай тоҷидинҷон акай тоҷидин пас мекунем шеридар беҳзод шуд пап нест пап нест рақами 6 пап ҳеҷ кара мегирад ака ако 7 пап ки мегӯяд қати акай тоҷидин ако 7 пап қати акай тоҷидин ки мегӯяд шерпаланго акай шерӯз давози практор рақами холӣ надору шенарҷон ина 7 пап бигирем марҳама 1300 мешавад то бигирем бикашем набоша байни ҳар ҷо қад тақсим кунагани акай беҳзодҷон давози практор рақами холӣ надору шенар ма акай сини мегам ман мегирам акай тоҷидин рақами 7 пап бигирем қати то ака акай тоҷидин қати акай сини пап бигирем окей мерем акай сини акаҷон 300 дори 1000 гам пап надорум мерем бочо акай литвинҷон шенар мерем акай сини 1000 мепартоем шерпара ҳамада бурд бори ҳамада пешгап окей ака қита ака чанд сила мераса ка мерем далчи акай тоҷидин 1000 да мераса шеридар ракета мекунем акаҷон мерем гап нест акай тоҷидин 1000 да мераса шеридар хатари дисари жи хатари хушматӣ далчи бурд бори акай сини ракета мекунем қита акаҷон акай сини ракета мекунем шеридар акай сини қита 1000 дигар партои мерем далчи ош шава кадом меза шерпаланго як нишон дар рақами 3 мерем 3 7 1 1 3 7 1 3 7 1 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 мерем ако бик шава мегӯ 5700 ҷамъи 2700
جمعی 1800 بریم. هفتیم 1000 قدم از آشوaya بولگار. 5000 اصلا 5400 جمعی 1800. 7200 بریم. 700 آشوaya قدم بزنم بریم. 7 یک. اکو راکت شیپارانگو راکت شیرینار. بریم اکادون راکت میکنه. اکای اینجا 1000 راکت میکشیدن. بریم دلیچی. اکای سینو 1000 پارتو. اکو پارتو میکنه پارتو میخواست. خیلی نفهمون میشه. یک هفت دوسمی اوکی. اکو پول پارتو شیپارانگو میکنه. اکو پول دیگر رقم اوز نیست شیرینا. خالی مسئله تو طرفونی پول رقم نیست. اکای سینو نمیشه اکو پارتو شیپارانگو اکای سینو پارتو شیپا میکنه. اکای سینو نباشه اکادون نباشه بگه بکشین شیپارانگو هم دو تقسیم شون کنیم. بریم بازار پراسه دوام شیپارانگو. بریم اکای سینو اکای توجینی پارتو خطاش داده باشه نه. اکای سینو 2020 tamam bucum اکای سینو جون bucum şeyler iltimoz. بریم. اومد اکای توجینی اکای سینو جاده باشه نه. بریم 7000 دوست او شاک کدوم بزنم. پیام بودیش کن. ها شد. 7000 دوست بریم. اکای سینو جون bucum iltimoz şeparan. برسیم باید دیواره وقتی رقمو خولی از شیپارانگو. یک 5 خولی نیستای. انا یک دو خولی نیستای. 7 6 پول دورا کردم. اکای هم روز خولی نیستای. میرسیم خولی بشم شیپارانگو جنگیم. tamam اکادون اینجا نیستگیم تو. جانونا تله میکنم تله. با جانون میفخم. کاروش با لیتوین طرف جانون تا جانون انورو تا گپ نیستای. یک انوروش کشتو برگفتایی. باور گشت گفتایی کی. انوروش هم بخرم تا که لیتوین. اکل سینو شبا و جانون تا کی گفتایی. ای انورا حالی خوما انور تا کفدگی پختگی بیایی نیا بخفتایی. بریم. اکای سینو کی جوشید اکای سینو. ای بخدو همین روز خوب بادی شما بادی اصلا. اکای سینو 2000 پارتا 1000 دیگر شما میریم درشی. چند اکای اومد. اکای سینو اومد. اکای تیک توک چه جا اوتومات بگو اکما پرسوشا. یک سه میره دوسمی اوکی بگو. اکای تیک توک رقم یک سه دوسمی اوکی اکا جون. نه باشم میکنم رقم سه اوکی گفت گیای میریم درشی. دوست خطی رفت گیای هم هفت خطی هم یک خطی. اکو هم ادا بود بوری. اکای سینو بکفون اکای سینو هم ادا بود بوری 7200 اوشا. اکای سینو بکفون مشیرنا. میریم. 3 20 هفتی پاپ 11 پایدن یک اوش چاکن 22 میریم دارشی خطی اکای توجینی 2000 رفتگی های اکای توجینی خطی 2000 رفتگی های شیرنا میریم دارشی ایشو تا اکای توجینی بود میریم رقمی 7 رقمی یک میریم اوش شون چاکن جونی من میریم دارشی هم آدم بود بوری شیپارانگو رقمی 7 رقمی یک اوش چاکن میریم اکای نور هول دوسته دوسته سه دام دوست میتونم 7 دام دوست تجکی 7 چی شیرنا بریم. tamam اکای را جون شیپارانگو خولیش هم جنگ شیرنا اکای تو تک داداست و 2000 دور اکا tamam گام نیست رقم میده میره شیپارانگو هم آدم بود بوری اکای سینو هر رقمو پافتور رقم تا پاس میکشه نه اکای سینو هر رقمو پافتور اکای تو دیدین 3200 گل زده اکا جون 4200 4000 او ای انا اکای تجکی 200 گل 4200 زده اکا تو 3200
3200 акаҷон медалши акай тоҷидӣ 1000 дошти 3200 грамака медалши мерем акаи синов 800 грамака медалши акаи рамз 100 грамма медалши акаи давлабеҷон месе холишам меҷангеши паланго ҳама сахшон ако медалша ками акаи тик-так қыда расма 2000 дори тик-так 2000 дори ака медалш 200 гобриди рақами 2 12 рақами 3 21 рақами 4 10 рақами 5 10 рақами 6 21 рақами 7 20 рақами 1 22 як ошма рақами 2 мерем ҳама да бур бори акай тоҷиҷон мерасем ҳози автомати пул мегзара мерем акаи рамз ҳар ду рақамот пафтура акаи илҳомҷон куҷоша акаи илҳом медонем акаи илҳом медонем шена мерем акаи рамз ҳар ду рақамот пафтура акаҷон як зан ай рақами 2 мешавад паранго ошава караги зиндаву сарбаланду хонобод бошен туи дар ин хона муборак шавад ау мегем мерем хошномуд мерем далиши одамо очиядагӣ тайёри шепаранго рақаму холӣ мешавад таом акай раҷабовҷон шепаранҷон як бор мерем далиши нависагим акай раҷабовҷон нависагим шена холӣ шавад ҷош наметон мерем далиши акай тоҷидӣ шепаран 2000 торегим 800 грамака мерем далиши خب 800 گرم نه اکای تجکی رقم یک دو اکای 3600 گرم اکای سینو شیپان 600 گرم اکای رمز آمشیم میره دلشی اکای تجکی اختا چند سا پارتون شیده میریم رقمی 2 10 3 رقمی 3 22 4 رقمی 4 22 5 رقمی 5 20 акай тоҷина 2000 тагзам макам коли хитага ваби сафтаса буди ин акай 2000 раф ака оши чава мерем далиши 6 рақами 6 20 7 рақами 7 21 1 рақами 1 20 22 22 ако бара медоем марҳамат 300 рубли шерпаранго марҳамат бара медоем шерона 300 рубли акай тоҷина ахта чанд сота партон шерна дустум там мерем соҳибу рақам марҳамат бара медоем као партутес ака тоҷиним ака як гизаш 2000 ака давара рақами 6 7 паст акаҷон мерем 2000 рафт як 2 мерем акай тоҷини 5 мерем далиши медурем акаҷоно медонем шерпаранго акан ака рақамо холиш намегирем акай илҳом амиҷаи нери вара медонем шерои на вара медурем акаҷони ман вара шида шерпаранго рақами ана 3 рақами 4 акай тоҷики рақами 1 2 ака медурем шена рақами ака короче ака 6 7 хола кадош мегад шаби ака ҳам вара шида вара мудурош автомати тамом габрес даварам бигириш ака хоб дурака мере шерпаранго вара медурем як 2 акай тоҷидин рақами 5 мерем далиши акай илҳом рақами 6 мерем далиши 6 якум акай раҷабов давара нависабудан акай раҷабов якум 6 нависабудан мерем теҷаки рақами 7 теҷаки рақами 7 гирифта мерем далиши акай илҳомҷон шена уже давара гирифтам шена успед накардему ана давози пластош акай раҷабов давара медори 6 рақами 6 акай илҳомҷон давара успед накардем шена давози пластош 6 рахта мерем далиши се нишона рақами 4 мерем ҳамада бурд бори акай имронҷон хушон ака якум 7 нависага акай имрон нависага акай имрон 300 мепартон шена акай имрон давози пластои рақами давози давара мегирад 7 ака бигири ҳо нагирд акай теҷаки мера шена ҳамада бурд бори ака ман ҳо мепарту акай имронҷон мепартоем 8 9 гардем 5 алиш куда
акай тоҷи 6000 лира ба 7 алиш кӯ акаҷон 6 ҳо шуда дагӣ акай тоҷи инҷом билаи се нишона чор мере ҳол акай тифталион мефешена оча акаҷона оч шира шерпаланго мере дали чи акай я ко рақами 6-7 пас агареса пул парса шерина да бози прасуд я ака пас накарда мерем акай тоҷеке рақами як ду 3000 дигар дон акай илҳомҷон бахши ака будунад мерем рақами 5 акай тоҷидин 500 дигар дона акай раҷабов ракета мекунем акай имрон дака акай имрон акай раҷабов ракета мекуншена 500 павла 200 дигар шона мерем далиши акай имрон ракета мекуншена акай рамазон набози прасои пафтори шена ома акай имрон парса мекафон шерпаланго акай рамазон 1200 дигар пафтор акамо мерем далиши акай имронам пулш омад мерем далиши кас мезан акай имрон омад кас мезан 1800 акай илҳомҷон афиқта бефоида фаркам чи ҳар коли бес ака пули акамо заш пафтор ака чи ҳами ака давар дуваранги нест охиён буруди 5-6 пас мерем 500 ки мен рақами шумо мерем шерпаланго 5-6 окей мега 5-6 окей шерина 5 окей мерем рақами 4 20 рақами 5 се хати ки мера шерпаланго 20 рақами 6 21 се хати атафои одамо ис мера нагуфта шерпаланго набоша мерем ҳеҷ канет мерем 7 31 1 10 2 21 3 11 7 8 рақами як мерем ан акай рамазон набози прасо рақамот пафтора чака акай рамазон набози прасо шена пафтора рақамот ҷавоб метраком далши акай сино ду рақам ду як рақам да пас даст нест акаҷои ман мерем ҳо боша акай илҳомҷон мереса ки сойбош гирифта бахчака занда нофол карда бошем агар мерем ома 1200 паус баром фирсидам мерем акай сино рақам та пас гол ёбистем ҳафта пеш акай илҳо ҳафта мегир акай илҳомҷон набози прансои ҳафта мегир ака ҳафта якум акай имрон алисад акай тоҷикаҷон ҳафта якум акай имрон алисад шена комментара бихон шерпаланҷон ман рӯи комментар дадидам акай тоҷикаҷон мерем акай тоҷидин шерпалан 400 акай тоҷика шерпалан ана 2000 торикам 1800 дигар дон акаҷон мерем далиши акай сино пас намекунӣ акаҷон ака ту рақамои хутама дудум ака давара одами бузургар нигоҳ мекунам одаме ки акано неста шена мерем ана акай тоҷика 800 гам шенар акай сино 43 400 гам акаҷон мен далши нега бушгам нест акай рам шерпалан 1000 дигар дон ака акай илҳом рақами 7 ака 1100 дигар дона акай имрон да даст ма дор акаҷон 1800 рубл акоси холишам бозӣ мекунем тоҷика 10000 дорем паоч чармени рақамати шерпаланго мерем акай тоҷика чӯ беда мешавад акаҷон мерем холиш дигир мада ҳоли акай раҷабҷон сабр мекунем меша гап нест рақами 1 20 2 2 11 3 3 21 абер онаги баро то калон меша акаҷон рақами 4 12 5 рақами 5 21 6 рақами 6 20 7 рақами 7 11 21 21 не 21 21 ира мегирем акаҷон марҳама рақами 35 бо ака 300 рубли ҳафтаги дуроварда истем чӣ када фаҳм накардам мерем ҳамин гапа ки мега ака давара метавонад ки одами любой касбу дора я одам будора я одам буда ту метавонад ки любой касбу дора ака ӯ фаҳм надорад ва яш рақами 3 рақами 5 мерем далши
Akay Ram rakami 6. Akay Sino rakami 4. Akay İlham rakami 7. TCK rakamı tanıdı bakacağım. TCK rakamı ya kıdran diyor şeyine. O kadar rakamı kıdran diyor şey falan. Akay TCK mi diyor ya rakam ta. O. Akay kıdı. Hemen akay. Akay TCK rakamı ya rakamı diyor. Akay TCK okuyuş bakacağım. Akam onu sakın masa bu işi sa. Bir para bile dura. Çoğu akıl da onun kartına mı da tabii ki para mı yüksek. Para mı yüksek. Plan mı yüksek şeyler. Ya kıdıra sonra bir gün şey falan o. Şu an peş arka falan ne besuma boziga durum plan mı yüksek. O zaman parda mesela ne yüksek hem yapar. Verin. او یکم جای خطابی شانشده گرفته 100 پوز بازی رفته کردم هم از سوی بود شگی هفت پاس کنم اودن بره دو یکم چند راکا توگل امید داشتی او میگم من شیطان او میگم انا کار کردم انا کمی انا چند شد 5 خطی شیطان او 5 خطی رقمی سه شده رقمی 4 می شیطان او هم دا بود هم دا پیشتری کردم از 1800 اوش شوا بره دالشی رقمی 4 می شیطان او عصبی نمیشه بودی و ارتش نکرد دیگه باشه برای کامل کردی برای شهر کامل نمیشه بازی دوام داره 4 5 پاپ 4 5 پاپ که رقم 6 اکای رام جون 700 گلونا رقم 4 اکای سینو 100 نپارتوی رقم انا 7 اکای الهام جون 800 گلونا شینال رقم 1 ده اکای تجربه شیپالان 800 و 600 تا 200 روبل دیگه دونم بریم هم اکثرش اکای الهام جون اکای صبر میکنه میشه یولا سلام علیکم اکای شما سلام علیکم علیکم سلام بریم 4 5 پاپ اوکی نیستن 5 چش اوکی بریم 4 20 5 11 6 22 7 20 1 21 رقم 2 20 رقم 3 11 اکرم او شواکم درس رقم 7 هم اکسخ شد پلنگو اکادون یا لایکی مزنه میره درس ای جانو مفش ده در اکا یولی اکا هم اکسخ شد پلنگو تو هفته میره درسون اکا میگیری بعد هفته کما برای شما یک تو هفته میره درسون اکا میگیری بعد هفته کما اگر o zaman bırakan gavni söylüyor şu an. Merin. Hamada bul boli. Yakın bırakan odamda şu an gavniyiz. Bir gün 13 tane dalşi. Yine bir gün. O akarlı bulut şu an akar zinde o şaka. Merin ham aksak şu an zinde o sarbaran da sonu bu düşen tuy da این sonu mu bıraksa. او میگه merin. O şa. 5 6 رفتگان 5 6 500 رفتگان. بله. بره درس رقمی هم o şa. اکو میرسه رقمو خورمش هم جنگیم شده رقمو خورمش هم جنگیم اکای توجیدی شیپان 400 شی میشه 800 میلیارد خریدیم اکای تجربه شیپان او میشه اکای سینو شیپان 100 پارتو اکای رام شیپان 700 شی نه 2000 میشه 1800 میلیارد اکای هونجو شیپان 700 یعنی رقم 7 چقدر چی میریم پایزین تونو خوشو اکجو میل دالشی میریم میگه بچه بگی من بوزه حقیقی بوره سمخی بریم رقمی 7 اکای سینو سال پافتم رقمی 7 12 رقم 1 21 رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 رقم 5 11 رقم 6 20 اکادیون ما بول رقم 28 правильно بره در شاکای تجربه او شاکای میدالش رقم 2 bayrak هم اکثر شاکای لایک میزنه میشه پلنگو جونو مافش میگن daha دیگه 40 kadar نمیدونم 40 kadar نمیدونم daha رقم 11 رقم درافت شده هم اکثر شاکای پلنگو این نه تو شده ای بچا بوزیو داون شد چی رو افتاد اونا شما ولی 1800 روی بریم
یا زیر رقم درخت شده نه زنده باشه که جانوی ما اکای او میگه میرم رقم ده اکای سینو رقم پاستور اکای سینو سال پاسشه نه سال مینو ستویس می پاسور اکای سینو پاستوری سینا میریم اکای توجیدین شپانجو 700 گرم شینا تجکی اکای ما 400 گرم اکای سینو اکای تا اکای رو رقم 6800 شکر ما انا اکای رام 1600 گرم اکای هونجو 600 گرم من دلشی اکای سینو پاستور اکای میزو سلام علیکم اکای من دلشی میریم من اکای رام پاستور اکای رام اکای رام اکای سینو پاستور اکای نباشه یکم اوچا اکای تیک تاک اکای امرون همینجا اکای کارت درو اکای انا 1700 کردم میریم اکای سینو نیست اکای تیک توک میریم دالشی تجربه 400 داریم رقم کده یا رقم خود بگی رقم اکای امرون بگی شیدن میریم دالشی اکای تیک تاک یا رقم بگی التیموت اکای عجب اینی اکو پیش آی پیری من از آنزاگی رو چیکار کردیم اکای تیک توک اکای امرون اکای تیک توک رقم خودش با 50 گام نیست اکای توجین اول آدمای درون 3 و 4 با کدومش حلش میکنی 3 و 4 خوله کدومش با 5 حلش میکنی یا رقمی التماس رقمی اکای توجین کدوم رقمش اینا چند هستی اول اکای تیک تاک آدمای درون استوک توکنیم جواب کنیم میریم اکای توجین کدوم رقم خطرش میکنی 3 و 4 خوله اکو تست میکنی بزرگ براشه پلنگو اکای توجین 3 و 5 خوله 3 و 4 خوله با کدومش حلش میکنی 4 5 خولمون اکای توجین رقمی 4 میریم اکای تیک تاک یکم آدم خود 3 و 5 خوله کدومش میگه اکای تیک تاک اکای تیک تاک خیلی پشکی اکای تیک تاک 3 و 5 خوله کدومش میگه شینا تیک تاک اول اکای روزو اکای تیک تاک 3 اکای تیک تاک 2000 دوشی 1900 میریم دالشی اکای امرون 5 خوله بتمود اکای خوشبختون خیلی خنده میسی شی پرانجو آدما ببین چند خیلی دوستان اکای امرون 5 بتم شینا هو نباشد اکای رجب میتم بعد اکای رجب اکای شدیدا گیر اکای امرون اکای 5 1800 دوشی 1700 گرم شینا میریم هم تا برد و رقم درفتیم اکای رجب تیار شد اکای خوشبخت تیار شد اکای شدید تیار شد پایین اول تو رقم 2 32 اکای یولی همیشه شینا رقم 3 11 هم اکثر شد که ما رقم 4 سی او چهار مثل صبر میکنه شد که رقم 5 10 رقم 6 10 رقم 7 11 رقم 1 22 تجربه اوش شواکر با 32 در میدارد رقم 3 اکو همه را بود ولی هم در پیش داریم همه کارکون فرق میره دارشی همه بخیره اون میگه میشه پرانو دوست آن باشه که گیر دست دور در پریشانی و در درموندگی اون میگه میریم دو زن رقم 3 میشه پرانو همه سخت شده یا لایک میزنه شه پرانو یا لایک میزنه میره دارشی اوش شواکر میگه اکه تجربه زنده و سربلند و خانوبا بشین او زنده بشونه نه کنیشه دار میریم رقمی دو زن رقم 3 رفتیم ما با شما میفهمیم اکه را جاونجا او میگه شینا اکای تو اینجا او میگه اکای اینجا او میگه همه کسا او میگه اکای تو دیدی شیپان 600 اکا تجربه شیپان 800 اکا اکای سینو خوشون اکا جون اکای روما شیپان 1700 اکای رند 1700 داشتی 1600 دیگه دونا اکای هونجو 500 دیگه دونا اکای تیک تاک 1800 دیگه دونا اکای ایرون 1600 دیگه دونا بره دلشی هاف اکای تیک تاک دا اس اکای چو 22 رقم 5 رقم امرون 20 رقم 6 پالانگو 20 رقم 7 شرنا 11 رقم 1 پالانگو 22 رقم 2 شرنا 21 22 تایی برام دو پالانگو رقم میریم برادرم همه رقم 4 1 براش رقم 4 رقم 1 میریم صاحبو رقم مرحمت صاحبو رقم اکای هم هاف اکای امرون 5 تیک تاک 3 اکای رام 6 میریم اکای الهام هاف اکای رام 6 اکای تیک تاک 3 اکای امرون 5
TCK رقم درا میدونم اکای TCK نباشه عجب بدم درا میریم اکای TCK همجای TCK اکا میریم نباشه اکای عجب بدم TCK رقم درا درو آوردن میریم چون نشون اکای تامین هم دا بود بوری هم دا پیشتری شدن اکای تیک تاک هفت سوی بگیر سه اختار شدن اکای تامین 1800 او شاک کدوم از شیطانگو زنده و سربالا باشه یراکی میزنه شیطانگو میره دلشی ای نه کنی شده نه همون دا بوری شده نه دوست اون موشکیگی دست دوست در پریشانی در درماندگی بریم هر کی ما رو یاد کرد از عمرش وقتی بود توتان دوستان گرفته دوستان مهربان گرفته در جهان به دوست بودن مشکل است مشکلات شده کسانی بود که من درش این نه کنی شده نه هم اکسر شده رفته هم اکسر خجالی من که باشه ایلا اسم بکنیم الخیم همه 1800 رو اشار شده میره دلشی زنده و سربلند خانه آباد باشیم رفتیم اکای الهام رقمی 7 اکای الهام جون 100 گرد اونا رقمی 6 اکای روما 1000 اکای رمزش اکای رمز 1300 گرد اونا رقمی 3 اکای تیک توک 1500 اکای ایمرون رقمی 5 1300 اکای TCK شیپران 2500 رقمی دو میریم اکو همه دا بود بوری همه دا پیشتری کدوم از 1800 رو اشار 5 20 6 21 7 11 دو 1 22 2 11 دو 3 12 دو 4 6 وارش شیپانگو 21 اینا میگیریم 20 هم میگیریم 11 هم میگیریم 20 12 میگیریم برای مرحمت 120 شیپانگو میدویم اکوی برادر مرحمت 120 برای میدویم اکوی برادر یس کم تو بود براش رقمی 6 رقمی 4 میریم رقمی 5 7 پول پس اکای لونز 202 شینا اکای لون 5 میریم اکای لون رقمی 5 TCK اکای خود 500 رقم جون بریم یا دو اکای امینجون توجین اکای 7 اکای توجین رقمی 7 بریم یک دو سه سوی بوش پلنگو یک دو سه سوی بوش یک دو سه سوی بوش ها هفت پرسوی دوز بچه بیرون در اکای توجین جون بریم دو را پاس اگر هست برسه یک دو اکای توجینی بدن بریم تیک تاک اول بی اکای تیک تاک اول بی 6 12 اخیر شدن چه میگه اکا اکای توجینی نگیرتن اکای TCK رقم یک درا درو آردای 7 سه خوله اکای رجب همجا اکای رجب میریم اکای رجب شوی پرانجو 7 12 پراسو اختا اکا گام دخجون بارو بوزی اکای خوب بریم 7 12 پراسو بوزی پراسو اکای تیک تاک رقم 3 دوارای 900 دو اکای تیک تاک 900 برای 900 اول 7 ندرو ماده شوی پرانگو یک گونه نیسین نه او اکای تیک تاک رقم 3 درو آردن میریم تیک تاک رقم 3 7 خولی مون دوارای 900 روبرا 7 خولی شوی پرانگو دوارای 900 روبرا میری دلشی دوارای 900 روبرا 7 خولی مون اکای خوشبخجو برای 907 تنه نیشینا میریم او میگه میره شوی پرانگو هم اکسر شده 7 بارا اکای خوشبخ 7 گیرتا گاب نیست اکای خوشبخ اکای میکنم رقم چند میریم 6 4 کردم 6 نشون رقم 7 میریم همه در بود بوری 5400 او شما کده میده شوی پرانگو میریم درش زنده و سربلند خانوباد دوشین چند دور واکا 200 اکر جواب جون 500 فقط 200 میریم درشی 7 12 پاسو اکسر هم اکسر شوی پرانگو زنده و سربلند خانوباد دوشین میریم اکو رقمی میشن میریم خون خودشون میجنگه شده
زنده و شکار زنده و سربلند خانه آباد بشین. او میگه می هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود تا توانیم دوستان گمراه کرد. گرمید دقت یاسمی که من شیپارنگو بریم پاب بریم اگونسیم بریم شیپارنگو خوبه الان هفت میکشم من در شرکت خوشبخت ما پولش اومد 5400 او شاک کردم از شیپارنگو من درشی اکا امروز اکا 5300 داشت 400 گرم میشینه من درشی تجکی یکیم 1500 اکا 500 داشت 10000 میشه 200 روبل گرم نکرد رقم یک ده رقم میشه اکا تیک تاک 1500 داشت شیپارنگ 600 روبل گرم نکرد اکای خوشبخت رقم یک 900 پارتی اوشیم هفت خط کی میره شیپارنگو برین اگونسیم هفت خط هم برین شیپارنگو برای میکروفون اوشا کدام از شیپارنگو 5400 رو چور یک اوکی گفتای اکو هفت خط دو هفت اوکی اکی خوشبخت اکی تجاکی چانسوی شمو گو خوشی نه چانسوی اوکی پراسوی بشه کو بریم اکو هم اکثر شده رقم خورمش هم جنگ شده نه پنج تجاکی یکسمی اکی یکسمی اوکی اکی خوشبخت هفت دو اکی خوشبخت هفت دو یکسمی اوکی شده نه دو هفت یاسمی اوکی تمام قبلش 5 6 اوکی 5 6 یاسمی اوکی 5 6 یاسمی اوکی 5 6 یاسمی اوکی 5 6 5 کی اکا امرو 34 اوکی تو سه نست 5 اکا امرو کی میره پا اکا امرو 5 5 6 یاسمی اوکی اکا امرو 5 خاطی 6 میره هو بو کافر ماکا 5 6 اوکی ویگیش 5400 رو میشه نه بله میکروفون شیپارنگو همه دا بوری همه دا پیشتری شدن زنده و سربلند و خانواده‌شون رفتیم رقم هفت خاکی خنک داد یک اکای تجکی 20 دو 22 سه 10 4 11 5 21 تو 6 12 دو اوشا متر هزار در رقم هفت دو با خطکی رفتگی دو با هفت رقمی شمه دونو بریم اوشا هزار در رقم خوشبخت خاطر میره در همه در بود دوری همه در پیشتری شده زنده و سربلند و خانوابا بشین توی در این خانم ببورک شد همون میگه میریم تمام قبلش هزار در رقم خوشبخت خاطر تمام هفت در بودی پراسو اکر رجب بفر من در شیطانه هم اکثر شده زنده و سربلند و خانوابا بشین توی در این خانم ببورک شد همون میگه میریم دو زن رقم سه شیطانه او شما میگه زنده و سربلند باشین رفتیم در چی اکر شده در خود اوش شده شدن بعد اکر عجب خود کنجان میریم اکر تا اینجا شیپران 500 شدن اکر تا جاکت 200 داشتیم 4500 میشه 4700 4600 4000 همون 400 هزار اکر خوشبخت اکر عجب بود عجب رقمی هفت 100 دیگر اونا اکری رمز 1200 دیگر اونا اکری هم نیست اکری مخشونه اکر تیک توک شیپران 500 دیگر اونا اکر امرو شیپران 300 دیگر اونا من دالشی او شاکر خوشبخت میشیم بوزش خودش هم بوزش رقم بوزش دو جنگ رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 11 چت ها برا رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 12 اکاجون مرحمت برام دو رقمی 3 و رقمی 7 300 برام بریم اکوی برادر مرحمت 300 برام دو شیپارنگو
300 روبل ورق داشته پلنگو میره دلش همه دا برد بوری با 20 تای ورق کردن 21 تویست صاحبو رقم و همه 5 درآمد 6 درآمد اکای خوشبختو صبر میکنه میشه اکا جون صبر کردن اکا جون میشه اوزی اکا خرید مونگه که خواهشو بریم اکای قدمی سر دو تاروی کردم ورق داشته پلنگو ورقش رقمی 3 و رقمی 7 اکای امون رقمی 5 اکای رمز رقمی 6 اکای توجین رقمی 4 اکای توجکه رقمی 2 توجکه رقمی 2 هولی میشه باشه پلنگو هولی خوری میشه همه جنگ میشه توست اکای خوشبختو هر روز قریب 8 ساعت 3 4 ویدیو ساعت 3 امی خیلی روز پاشتی رقمی 4 میره به جنگ مثلا 1800 اوشا کدوم میشه پلنگو کسی میذاره کنه شیری جنون حلال شواتا همین انوروی تگ کسی جنون درجه در کومه ها وقت کنه اکادونو یا لاکی میشه پلنگو یا لاکی میشه نه زینده و شما هم وقت شده دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی اون میگه میشه پلنگو همه بود بوری همه پیشایی رفتیم او شاه 1800 بود کدوم میشه پلنگو میره درش هم وقت شده من اکادونو من رقمی 4 میره 500 اوکی 500 اوکی بذار میگم بریم رقمی 5 اکای امرون پا میشیم رقمی 6 اکای رمز اکایون سال دیگر میشه نه رقمی 4 اکای تیک تاک اکای توجینی توی داخلی اکای توجینی جو شپان 100 دیگر میشه اکای توجیک رقمی 2 انا 1000 تا 3000 تا کدوم 1400 روبل دیگر میشه میره دلشی اکو هم دا برد بوری اوش کدوم 1800 روبل اکو التماس جلاکن 20 لایک شپالانگو التماس ها تا خویش خبرات که 20 لایک یک بزن او اکای شد هرش بزنه بریم 5 3 اوکی تگم رقمی 4 21 5 5 12 دو 6 11 دو 7 7 3 ولی دو 7 که بود 1 11 جا بفهمید 11 دو 21 دو رقمی 3 برای دیدی که دست توسه 20 7 او شاکه رقم 1 میریم اکه رجب او شاکه 3 ولی خزدی 7 خطی که یاد 7 زمان خود سو خطا کجا 6 تا خطی شده نفر بریم دالشی اولا اکه شون پدرمان داریم برای من نمود میگه 7 داره رقم 1 میریم شده زنده باشه شده زنده باشه هم اکسر شده اکه امرو پافتور اکه رکتا بکنیم بریم آدمای پافتور رکتا کنیم اوره بریم 7 داره رقم 1 میریم همه دا بول همه دا کشوی زنده باشه کنیم هم اکسر شده بریم رقم 1 اوش شما بگیم اکرم اوش شما بریم اما اکای توجیدین شیپاران 100 به مکه کنیم اکای توجیکه شیپاران 800 داشتی 600 گرم مکه اکای رجب 1800 گرم مکه اکای روم رقم 6 رمز اکای رقم 6 800 گرم مکه اکای تیک تاک 400 گرم مکه اکای امروجون شیپاران رکتا من دالشی اکای امرو رکتا کنیم همه دا برد بوری شیپالانگو همه دا برد بوری پیشتوی تمام اکا بگیره زکتا بخیر بگیره تاپی داخل جان اکای دولت بزار اکای رو بزار تمام میره اکای امرون 400 پافتای 300 اکای امرون اکای امرون من پومت دادم اوچه شواره میره رقمی 1 شیپالانگو 20 2 اکای امرون رقمی 2 20 3 اکای تیک تاک 21 بعد نیست 4 11 اکای امرون آمد اکای امرون 5 22 میریم 6 11 7 21 5 او شاید رقم 6 میریم اکای امرون او شاید میریم 400 پاند 300 400 اکادونو ما هم اکثر شد لایک میگیم میریم این مایلی هم کک نده میگیم شید پلانگو میریم دلش هم کک نده
زینده و سربلند باشید. 5000 رقم شخص میشه. دوست آن باشه که گیر دست دوست در پریشانی ها و در درماندگی ها برین دارشید. زنده و شما هم اکساق شده یا لایکی میزنه برین دلشی یا لایکی میزنه برین دلشی زنده و شما هم اکساق شده تا توانید دوستان رو گم نکنید. دوستان مهربان رو گم نکنید. در جهان به دوست بودن مشکل است. رقم شخص برین دلشی کنید. اکا گفته حضور من پارت اکا سخن که سخن که Во време акай оҷон хуш омадед. Били акай то иҷоҷо каштем шашена идо гӯрш мекунем. Акай во време партем во време пула партем. Тамом ин акай пула зафт мерем. Акай то инҷо ошем ба хизмат дад. Акай то ҷака шепаран 400 дига донад. Акай раҷав шепаран 700 рубл дига донад. Акай ром шепаран 700 рубл дига донад. Акай тиктак шепаран 300 дига донад. Акай илҳомҷон акай имрон шепаран 800 дига 300 душ капаза. Beni katına kurban vadikon. Suhan raketaka. Suhan. Şaş. 24. Haf. Akok şuanı 20. Akami yak şuruna. 11. Ako ya lakbe de şefanda. Akami 2. Da. Ako çiga meşan partner. Akami 3. 22. Akami 4. Da. 5. 21. Ако марҳамат сесади бара дӯст он боша ки гирад дасти дӯст як арӯз бар худ гирад дигаре бар дӯст